오빠들 저녁 나가는 게 있어. Salam alaikum, akak şoma di şet falan yag se akacın ahidir. Yag se şet falan da ahidir. Niçin? Şoma de akacın ma davlat bek. Akak davlat bek şoma di şet falan ya lazım ve sen tuvar koy ya şet falan şoma di. Elgaf na şet falan şoma de akacın ma şoma di. Narton binume koymak şoma de şet falan go şoma de maraman mekne. Şet falan go şoma de. Yakam tarak versin makajon hoca akome duran. Yakam tarak sabır mekne muji. Estağfurullah. Elhamdülillah. Şoma de şet falan go şoma de au mege mere basur akam giri. Şoma de koymak şoma de şet falan go şoma de. Narton binume koymak. şoma de şet falan go şoma de akoma aman mekne rakamon xolidore. 4 4 5 6 7 şet falan go marhamat mekne. Că davladionia lazım istemedi. Dünya makana drabo silka padlica mektim şey falan yakam tarak vakta katimum izleyin. Şova da kuymak şova da şey falan yok şova da nartom bir numara kuymak. Şova da kuymak şova da. Akajon yakam tarak istemedi bak kısmı silka taksim kini dam izleyin şey falan. شما در کریم مرحمت میکنین شیرپنگو مرحمت میکنین نارتون بیدو بیرک مرحمت میکنین شیرپنگو مرحمت میکنین شما در کریم شما در شیرپنگو شما در مرحمت میکنین شیرپنگو موجیکو مرحمت دکم میگیرین شما در کریم شما در شیرپنگو شما در مرحمت میکنین موجیکو رقمای خلاصه شیرپنگو مرحمت میکنین نارتون بیدومه koyma marhamat میکنیم رقم 2 4 5 6 7 خورده شد 2 4 5 6 7 خورده ölpadizi kılıyor. شما ده شد falan گفت شما ده شما ده koyma شما ده مرحمت میکنیم شد falan گفت مرحمت میکنیم قسمی قدلی چه نمیگذاره نارتون بیدومه koyma زنده باشه koyma زنده باشه شما در koyma شما ده شد falan گفت شما در koyma مرحمت میکنیم شما در شد falan گفت مرحمت میکنیم شما در koyma شما ده شد falan گفت رقم میگیریم koyma
شیر پلنگو خوش اومده. خوش اومده. اکوی ما مرحمت میکنیم. خوش اومده شیر پلنگو خوش اومده. اکو خوش اومده. همه کسا خوش اومده. خوش اومده اکوی ما خوش اومده. این نارتون بینم یا اکوی ما نارتون بینم. ولی نه که قیشمیشیل که تقسیم کنیدیم. شیر پلنگو مرحمت میکنیم. رقمای خولی ده مرحمت میکنیم. شیر پلنگو خوش اومده اکوی ما خوش اومده. شیر پلنگو خوش اومده. خوش اومده. خوش اومده شیر پلنگو خوش اومده. اکوی ما مرحمت میکنیم. رقمای خولی ده. خوش اومده شیر پلنگو خوش اومده. نمی اکوی یا لحظه میسیم شیر پلنگو. بازی هم میکفونیم. خوش اومده موشکو خوش اومده. اکوی ما خوش اومده. خوش اومده شیر پلنگو خوش اومده. خوش اومده اکو خوش اومده. شیر پلنگو مرحمت میکنیم. نارتون بینم شیر پلنگو نارتون بینم. خوش اومده شیر پلنگو خوش اومده. 6 و 7 اکای شیر خوش اومدی. 6 و 7 اکای شیر زنده باشی. خوش اومده اکای من خوش اومدی. 2 4 5 خوله موزیکو 2 4 5 خوله. اکوی بازینگر باشه مرحمت. 2 4 5 خوله. 2 4 5 اکوی بازینگر باشه مرحمت. 2 4 5 خوله شیر پلنگو. 2 4 5 نارتون بینم شیر پلنگو زنده باشه. زنده باشه اکوی ما مرحمت میکنیم. بسوی 2 4 5 بسوی 2 4 5 شیر پلنگو. خوش اومده اکوی ما خوش اومده شیر پلنگو خوش اومده. بسوی 2 4 5 اگم اکای دیگه باشه 2 4 5 میگیریم میبوزیم شیر پلنگو. 2 4 5 میگیریم میبوزیم. زنده باشه اکوی ما زنده باشه شیر پلنگو. خوش اومده اکوی ما. خوش اومده شیر پلنگو خوش اومده. اکای کریم و علیکم سلام شیر پلنگ و علیکم سلام. خوش اومده اکای جان ما خوش اومده اکای کریم جان. خوش اومده موجی. دیگه بود داره. خوش اومده شیر پلنگو خوش اومده. مرحمت میکنیم شیر پلنگو رقمای خولی هسته. مرحمت میکنیم رقمای خولی هسته شیر پلنگو. رقمای خولی. این روز عکس کردیم به اوچرات شیر پلنگو به اوچرات. این روز عکس کردیم. یا ساعت عکس داریم شیر پلنگو. 4 و 5 اکای کریم اکای داریم. 4 و 5 اکای کریم یا لحظه دیگه میدروی اگم اکا بویا میگیریم بوزیه. یا رقم دیگه موندگه نمی سیلکا پتلیچه کدیسیم اکای کریم جون. یا لحظه اکای شیر اکای دولت بیگ. اکای جونو مایده راکت هم میکنیم بوزی هم میکفونیم شیر پلنگو. اکوی راکت کن اکوی راکت باز مرحمت راکت هم میکنیم شیر پلنگو. بوزی هم میکفونیم اکای جون بوزی هم میکفونیم.
Akajono rakami دخولیا شیر پلنگو رقمی دخولیا اکای شیر اکای دولت همه جای اکای دولت بیک شیر پلنگ مردی میدان اکای دولت بیک او یا برهی هوای بگو شیر پلنگ ما با آوازی تو نیاز داریم اکای دولت بیک اکای دولت بیک تمام اکاجونو راکت همه کنیم تا آدم اومدن او رقم خولیا باقی اگم اکا درومد بعد برم میتیمون شیر پلنگو راکت همه کنیم اکای رقمگیر اکای شیر اکای کریم جون اکای دولت بیک اکای پابلو اسکوبار رقمی ده شده تمام اکا گپ تمام ای دیگه گپ سر میکنیم شیر پلنگو ای دیگه گپ سر میکنیم تمام اکای کریم میبینیم اوزی اکای دولت بیک اکای شیر 6.7 407 حاجی میبینیم اکای شیر 409 حاجی میبینیم حاجی یا لحظه اکای اصلان جون و علیکم سلام شیر پلنگ و علیکم سلام خوش اومدی شیر پلنگ خوش اومدی این نرد بینم اکای من نرد بینم راکت شید حاجی میبینیم اکا جون یا لحظه میستیم اکای اصلان جون یا لحظه میستیم اکای دولت راکت چانس کده دیگه اکای دولت بیک چانسون راکت اکادی میگی 500 رفت اکای دولت 500 شما اکای شیر 400 شما داری اکای کریم 1000 شما داری اکای کریم 1500 که 1002 ما دار اکای شیر 400 اکای دولت بیک پابلو اسکوبار پارتو نه اکای پابلو راکت هم کنیم اومد براد دسا نموده ولی میبینیم آماده دستش اکا دسا دیختم اومده ای بای بله هوا یا لحظه میستیم اکا جونو مینمی اکورا رقموش همه نیسیم میکفتیم اکا تمام اکوی ما اکای دولت بیک چانس نو 500 اکای شیر 400 اکای کریم 1000 شش پاس اکای اصلا شش همه گیری شیر پاس هم شیر اکای اصلا شش همه گیری اکای اصلا جون شش همه گیری یک سی 500 اکای دولت بیک اکای پابلو رقمی دو 200 اکای اصلا شش گیر اکای اصلا جون شش اخدی نوگی شش اخدی نمی اکای اصلا راکت اکنه تمام تمام شد پلنگو همه تونده بور بوری اکای من همه تونده بور بوری نه تون بینیم اکای اصلا شش اخدی نوگی اکای اصلا شش اخدی اکای اصلا رقمی شما ده شد پلنگو شما ده نه تون بینیم اکای من نه تون بینیم او میگیم میریم شد پلنگو او میگیم میریم زنده باشه اکای من زنده باشه اکای نوزین و علیکم سلام اکای نوزین و علیکم سلام خوش اومدی شیر پلنگ خوش اومدی اکای جونی ما خوش اومدی خوش اومدی شیر پلنگ خوش اومدی میمونیم شیر پلنگو میبریم چند سال دسا اکای اصلا جون سمود اوما اکای جونو توزاور میکنیم رقم یک اکون توزا خودش در نشون دو شیر پلنگو میریم رقم یک اکای اصلا جون اومد سمود میمونیم شیر پلنگو میبریم یا بار دیگه میگیریم شیر پلنگو میریم رقم یک 6 4 4 5
شیرپلنگو اکه اصلان جون 200 داری 100 میمونه شیرپلنگ اکه پابلو جون 200 داری 100 میمونه اکه جونی ما اکه دولت بیگ 500 داری شیرپلنگ در اکاونت داری 300 میمونه اکه کریم جون 1000 داری اکه جون در اکاونت داری 800 میمونه اکه شیر جون 400 داری شیرپلنگ 300 میمونه نارتون بینیمه سوزای کو اکه داینیمو اکه جون ای تلفن تمام شو که دیستم سوزای شیرپلنگ ممکن ای بی سیوی هست ای شیرپلنگ رقمی 1 شیرپلنگو 11 رقمی 2 شیرپلنگو 22 رقمی 3 شیروینا 20 رقمی 4 اکوی ما که باشه 10 رقمی 5 شیرپلنگو 12 رقمی 6 شیروینا او میگیم 3 تا کرولز او میگیم رقمی 6 3 تا عوض رقمی 7 خوک خونه شیرپلنگو شیروی نار بودی رقمی 6 اکه با 3 تا کرول داده اکه را او شما میگیم میریم رقمی 7 او شما میگیم او شما یکم بوجده کشه نشان داد که ما میتونیم 3 تا کرول بروارده اکه معروف و علیکم سلام شما دی اکه شما دی اکه معروف شما دی شیرپلنگ او میگیم شیرپلنگ شما دی همه کسا شما دی او شما اکه اصلا ده رقمی 16 او شما شیرپلنگو 3 تا کرول قدی خشد نشان داد اکه ما اکوی اوچیرادگیر می نویسیم اوچیراده اکوی اوچیرادگیر هسته اگه اکه اوچیراده بودی میکنه اکه دولت بیگ یک سه اکه حضیان که همه سندو را نارتون بینیم اکوی من نارتون بینم اکه معروف جون اوچیراده نویسون اکه معروف جون حوزی جای خولی نه شیرپلنگ اوچیراده نویسون اکه جونی من شیرپلنگ اکه معروف جون یکم اوچیراد تخته تمام اکه معروف و علیکم سلام یا بردیگه میمونیم شیرپلنگو میبریم میدیم رقمی 7 اکه معروف یکم اوچیراد تخته شیرپلنگ یکم اوچیراد تخته اکه اوچیراد یا اکه اوچیراده مرحمان میکنیم شیرپلنگو اوچیراتی اکه اصلان جون 600 میمونه شیرپلنگ اکه پابلو جون او میشین موجی اکه دولت بیگ 300 داری اکه جون 100 میمونه در اکاونت داری اکه کریم جون 600 میمونه موجی اکه شیر جون 400 200 میمونه 300 داری 200 میمونه او اکه میکفونو او شوا زدگه رقمی 7 او میگیم با 33 رقمی 1 شیرپلنگو رقمی 1 با خوک خنک 20 رقمی 2 شیرپلنگو او میگیم با 30 رقمی 3 شیروینا با 20 رقمی 4 موجیکو با 20 رقمی 5 شیرپلنگو که باشه با 21 رقمی 6 شیرپلنگو او میگیم با 22 اکوی ما بودی رقمی 7 اکه ما زده با 33 او ششوا میگیم میریم ای رقمی 1 نارتون بینیم انمی عایشه رفته شیرپلنگو اولی نوبتی 1 ای بافیتون نارتون بینم اکوی ما نارتون بینم اکه پابلو جون پافتوری تمام اکه جون راکتا تمام اکه پابلو گفته ما پافتورو من نمیترسم من شویچه اکه دولت بیگ پافتوری شیرپلنگ اکه دولت بیگ 100 روبل داری اکه جونی ما 100 روبل داری اگر پافتور باشی 100 دیگر راکتا 1 تا میگه اکه معروف جون رقمی 3 قطمه بازی اکه معروف جون
یک جمع او میگیم اکای معروف با رقم 3 میبازی شد کنم اکای معروف جون اکای معروف اکای کریم اکای کریم با رقمش اکای معروف رقم 3 اخته شد فلان راکت هم میکنیم اکای معروف جون اکای معروف جون رقم 3 اخته میگوی اکای کریم رو 70 شدن در خود نیست اکای کریم ما با تو میفخریم تو میتوانی میمونیم شیرپنگو میبریم میگیریم شیرپنگو میریم رقمی یک دو سه چهار پنج شش هفت ناتون بینیم من اکای کوی جدا دبا میکنیم اکای لحظه توری اکا توری اکای پابلو توری اکا مسدا اکای پابلو توری انا اکای معروف ابو نایسون تمام اکا جون اکای معروف رقمی 3 میگیم که چانسون بار اکای تمکنه اکای معروف اکای پابلو اکای اصلا اکای دولت بیک رقم یک اخته انا اکا قسمی سو کتاب اکای اصلا جون رقم 6 500 میمونه موجی اکای پابلو 100 میمونه موجی اکای دولت او میشیم شیرپلان اکای کریم 400 میمونه اکا جونی ما اکای شیر 700 میمونه اکا جونی ما 700 میمونه اکای معروف اجراد میکنیم اکای معروف میگه که با چانس پارتکسون شیرپلان رو شما ده اکای ما شما ده شیرپلان شما ده اکای معروف جون 400 میمونه اکا جونی ما نه تون بینیم میکفونیم رقم 1 شیرپلانگو 1 با 20 رقم 2 شیرپلانگو او میگیم با 30 رقم 3 شیرپلانگو با 12 رقم 4 موجیکو با 21 رقم 5 شیرپلانگو ای خوک خونه یک کرولی دیگه ندار با 10 رقم 6 با 11 رقم 7 که باشه اکوی ما با خوک خونه اکا جونوی ما بردی رقم 10 شیرپلانگو با 31 زده اوشو هم میگیم اکا اوشو هم میگیم میریم رقم 3 دیدی اکا جونی ما همه بالا رفته سر اکای کریم جون حالی نوبت خطه 4 و 5 هم باید بزنه اکای کریم 4 و 5 هم باید بزنه اکا جونی ما 4 و 5 هم باید بزنه شیرپلان باید بزنه ناتون بینم اکوی ما ناتون بینم او شوا میگه اکا اصلا او شوا اینمی اکای کریم برای خیلی چیزا رو آفده شدن در کون نیست او شوا اکای پابلو اسکوبار زنده باشه اکا جونی ما شیرپلانگو رقم میگیریم شیرپلانگو رقم میگیریم او چیراد می نویسیم او چیراد این روز او چیراد نویسی عکس کشیده شیرپلانگو می نویسیم نه تا چندم مودا این بو برای اکا 3 بولنو شما میگیریم نباشه او چیراد کشیده ناتون بینم اکوی ما ناتون بینم میمونم شیرپلان میگیریم شیرپلان یک دو سه نارتون بینم اکوی ما نارتون بینم من اکا قسمی شو کتاب اکای معروف جون 300 میمونه اکا جونی ما اکا اصلا جون
400 میمونه اکا جونی ما. اکای پابلو جون 100 داشتی 700 600 میمونه اکا جونی ما. اکای دولت پافتوریو پاس. اکای دولت اکای کریم جون 200 میمونه شیر پالان. اکای شیر 600 میمونه. اکای دولت پافتوریو پاس رقم 1. اکای دولت پافتوریو پاس شیر پالان. اکای دولت پافتوریو پاس شیر پالان. اکای دولت جون شیر پالان. شیرینار شیر پالان پافتوریو پاس. تمام یک اکای ساعت مرود راکت هم میکنی. الو سلام علیکم دادا. نه وای خوب خستم دادا. چو کده؟ خواهی من شب تو ساعت 6 7 سهر بیدار دادا. او جمعه درم. خواهی جمعه درم میشنیدم پیشم کن. چو کده دادا؟ اکای ساعت مرود میگی که چانسون راکت تکدم. ها؟ حالم دادا سر بسیم دستشون بگیرم شد. دادا میرم. میگم که همین 3 روز رقمی 3 شیر پالانگو بخشی شایخونا زن دادن. رقمی 3 پدر نبارداری نمیشه. رقمی 3 شیر پالانگو 20. رقمی 4 اکوی ما. رقمی 4 11. رقمی 5 شیر پالانگو 21. رقمی 6 شیر پالانگو خاک خنگ 11. رقمی 7 خاک خنگ 10. رقمی 1 شیر پالانگو. رقمی 1 10. رقمی 10 کوی ما که باشه. رقمی 10 20. اکا جانو 21 وجوده 21 داریم شیر پالانگو. اکا بردی همین رقمی 5 اکا با 21 زده. اکا را او شوا میگیم. او شوا دکا اکا اخیر زوین دیموش. رقمی 5 با 21 زده شیر پالانگو. او شوا اکا اصلا اکی کرا 6 خوب کنن. اکا کریم گفتم که اکا از ناامیدی ها بس امید است میگن پایانی هم هرچی کاروش کلی دورا هم دی اکا دیدی ما شما دی شیر پالانگو و او میگیم اکای ساعت مراد شما دی شیر پالانگ شما دی اکای ساعت مراد ما با تا اکا روحان جسمان اما طرف ها میفقدیم. زنده باشه اکا زنده باشه. اکا از پاکی و علیکم سلام اکا جان شما دی شیر پالانگ شما دی نارتون بینم اکا ما نارتون بینم. زنده باشه اکا. اکای نازمی اکای نازمی او چی را دابو نویسم شیر پالانگ یا خودت میدره اکا همارا دستگیری میکنی شیر پالانگ. رقم 6 میریم شیر پالانگو. خیلی یک داد کریک اومده شیر پالانگو یا رقم 1 داد کریک اومده شیر پالانگو. رقم 1 داد کریک اومده. همه مسافر زنگ بزنه شیر پالانگو پلخه اونا میکفونه. اکای معروف جون شیر پالانگ 200 میمونه. اکای اسلام جون شیر پالانگ 300 میمونه. اکای پابلو جون شیر پالانگ 500 میمونه. اکای سواد مرود
شیرپلنگ 400 میمونه. اکای کریم جون 600 میمونه. اکا جانی ما 600 میمونه. اکای شیر 500 میمونه. نرتون بینم اکوی ما نرتون بینم رقم 6 میره. رقم 6 شیرپلنگو با 11. رقم 7 با 11. رقم 1 شیروی نه خیلی کمک کنیم. رقم 1 شیرپلنگو با 21. با 21. رقم 2 شیروی نه خاک خنده شیرپلنگو 11. رقم 3 شیروی نه رقم 3 20. رقم 4 شیرپلنگو خاک خنده 10. رقم 5 که باشه اکوی ما 22. او شما میگن رقم 5 بابا 22 زد اکر او میگن میره ما رقم 6. نارد بینم اکر 5 بار اومد سدستای 5 بار اومد. زنده باشه اکر زنده باشه زنده باشه اکر جانی ما. نارتون بینم اکر. بچه ها اکر نوزیم رقم 5 اکی اصلا نیست اکر کریم جون. اکر نوزیم چیستا بالا چیکی کدوی میزنه بالا چیکی همه شیرپلنگو فهمیده اکوی ما اکر نه بلوگیره نه اکر نوزیم اکر نوزیمی شیرپلنگ همی خود دکه میدروی کم جنگ میدوزی و دمورا با خدا اکر چند روز اکر او میگن شیرپلنگو او میگن اکر نوزیمی هر چی نمیگی بوی اکر اصلا نداری رقم 5 اکر اسپاکی او چرا در نویسندگی من یکم تخولی شوه اکر نوبت خطای او چرا نیست شیرپلنگ نویسندگی من شیرپلنگ دفترچه در یکم ما میخواد با حرفای لاتینی اکر نیما با حرفای لاتینی نارتون بینم اکر جانای ما. اکر معروف جون شیرپلنگ 100 میمونه اکر جانی ما. اکر اصلان جون شیرپلنگ 200 میمونه اکر جانی ما. اکر پابلو جون 400 میمونه اکر جانی ما. اکر سوال مرود 300 میمونه. اکر کریم جون 1000 اوت میمونه 1000 اوت. اکر شیر 400 میمونه اکر جانی ما. نرتون بینم مایلی اکر اسپاکی نوبت خطا اکر رقم 6 شیرپلنگو با 20. رقم 7 با 11. رقم 1 شیرپلنگو با 11. رقم 2 اکوی ما با 20. رقم 3 شیرپلنگو با 22. رقم 4 اکوی ما با 21. رقم 5 هم میبینیم شیرپلنگو با 20. اکر جانو بور دینمی اکر 3 با 22 زده اکر او شما میگه میریم رقم چون یک نرتون بینومه او شوا اکر اصلا 6 لیچ او شوا اکر نوزیم جون شیرپلنگ اکر جونی ما ایتنی همو اکو گاو نزنه مقصد توزی اکر نمیخیده بیاکتون نرسوندگی من این خطا میبینم این اکر اصلا من نمیبینم نرسوندگی شد من میگیرم این اکر نگفته بوشا ما همی یک کامنتر را نگاه میکنم اکر ما مقصد هفته چارش نداریم که شیرپلنگ همی اکو پابلو اسکوبار 2 لیچ کشک بود گرم نیست نکیم شیرپلنگو همی لیچ کشک تموم این همی اخیران کورا اینجا اکر سوال مرود هست وابشه تا نفرینش میپره اکر شیر هست او وابشه تا عصبی شوه اکر در دستش تلیفون های او چیزی هست اکر میزنه میشکنه اکر این همی اکر سوال مرود اکر شیر همو کلیا یا عصبی میشوه که اکر تموم اکر اصلا راست شیرپلنگ پیش خود در اکر خیلی ایمون تلیفون یا تا تموم شد میوخه اکر بما اصلا دور ده اکر
просто акои ма и акаи суадмурод акаи шершер беҳад асабониан акаҷони ма акаи Али мо бо ту рӯҳан ҷисман мефахрем баъди акаи аспакӣ навбати хитай акаи Али накунам чико кунам ако мақсад кайфи бозӣ дорам рақам натиҳам чико кунам акаи Алиҷон ако қисми ҳисобкитоб акаи Маъруфҷон рақами сеа хитай акаҷон 600 мемона мужи акаи Асланҷон 6 хитай 100 мемона акаҷони ма акаи Павлоҷон бача акаи Айсар мекашем зиқ шидӣ 300 мемона акаи Павло акаи Суадмурод 200 мемона акаҷони ма акаи Каримҷон 800 мемона акаи Шер 300 мемона охи ака дар танаи ҳамин ҳам чизе бошад ҳам танаи личам ҳамо аи кон шерпаланг лич тамом ако бахшиш аи кон рақами оли 6 пас нагуфта акаи Аспакӣ рақами 4 шерпаланго 10 рақами 5 тамом рақами 5 11 тамом ако бахшиш рақами 6 шерпаланго ау мегем 30 рақами 7 шерпаланго 21 рақами 1 акои ма рақами 1 хок кунук 12 рақами 2 шерпаланго 21 рақами 3 шерпаланго 21 акаҷонов бурди нами акаи рақами 6 шерпаланг ошава мегем баси зада ау мегем мерем рақами 7 ошава акаи ма ошава мегем након бинум шерпаланго након бинум акаҷонов ма након бинум гапон надорум акои ма зинда боше шерпаланго зинда боше акаи Редми ва алайкум салом 7 фақат голи каш акаи Шер гуфтаи 7 фақат голи каш тамом акаи Шер моҷа хиса таъриф кардем ки та асабонӣ мешӣ дар бозӣ голи ака чо кардӣ инҷа акаи Суадмурод як рӯзан зада мегӯям ман аёям бозӣ шумо 5 чӣ мегӯед ака худод акаи Нозимӣ чӣ гуфтаси чӣ кор кунам ака нашава ки ягон кор кунам шомаде акои ма شمک بخوام من اینجا میدونم تمام اکوی ما اکو رقمی چند یک بار گولی می نویسیم تمام اکه پابلو رقمی 2 اکه اصلا رقمی 6 7 گول یک 2 محکمه 5 اکه اصلا 5 6 تمام اکوی نمی یک بار گولی میکشم که акаи Суадмурод телефоншо назана дар девор нашкана ва акаи Суадмурод акои ма як қандаш баланд шава безе бибад акаи Маъруфҷон рақами 3 хитай акаҷони ма 500 мемона мужик акаи Асланҷон рақами 6 хитай шерпаланг 2 та 0 мешавад 3 та 0 акаи Павлоҷон 200 мемона акаҷони ма акаи Суадмурод 100 мемона акаҷони ма нав ки зад рақами 6 зад акаи Аслано акаи Асланҷон 600 мемона бахшиш бози акаи Нозимӣ акаи Нозимӣ хай як лаҳза бия ака тамом бача акаи Хушбахт ва алайкум салом ва алайкум шерпаланг ва алайкум хушомади акаҷони ма ки 5 сал итаб тунадиша акаи Суадмурод бош акаи Суадмурод 6 сал итаб ки бо 5 сал ҳамунҷа қидим дигар рӯй кардаги ба нам комментарияро бихун ака ва алайкум салом хушомади ака акаи Шер 200 мемона акаи Аслан яке мешавад рақами 7 акаи Шери ма акаҷон очирадана сондук баъди акаи Аспакӣ акаи Али навбати Хитай рақами 7 ба 22 рақами 1 шерпаланго рақами 1 ба 20 рақами 2 шерпаланго ба 20
رقم 3 موجیکو رقم 3 با 22 رقم 4 اکوی ما با 22 رقم 5 شیر پلنگو با 20 رقم 6 با خوک خنک با 10 اکوی وارادرو مرحمت میکنیم شیر پلنگو وارا 200 روبلی وارا شده شیر پلنگو اون میگیم اکای قربانشو نام تا نرسوندگیم اکای اسپاکی شش پاس وارده اکاو وارادرو کاسه اگمودم 200 روبلی وارا کده رقمی 7 نشون داده رقم 7 3 4 اکا 6 پاس تمام اکا اسپاکی 6 ایخده اکا اسپاکی وارا دای 6 ایخده 6 دا وارا ایخده رقم 6 اکا سواد مرو اکا سواد مرو رقم 1 اکا پابلو دو پاس گفته اکا بخا او میگم و علیکم سلام خوش آمدی اکا جان ما 1 2 ربا 4 رقمو سویبوی رقم 6 5 اگریشن اکای سوامرود رقم 1 شیر پلنگ اکای اسپاکی رقم 6 2 و 5 اکیا 2 و 5 رقم دیره ایش که نمیگیره اکای کریم رقم 5 اکای کریم رقم 5 سویبی کارتای 2 بارده پس تموم اکای معروف گفته اکای خوشبخت راکت هم میکنه اکای خوشبخت رقم 2 همون شد پلنگو همه سویبو رقمو اکای کریم رقم 5 اکای دانا میخوده دا فور میکردم رقم 5 اکای شد پلنگ اکای کریم جون رقم 5 اکای خوشبخت رقم 2 شد پلنگ اکای سوادمرو رقم 1 اکای اسپاکی رقم 6 ناتون بینو اکای سودای و علیکم سلام اکا جانی ما و علیکم سلام خوش آمده اکوی ما خوش آمده ناتون بینو می اکوی ما ناتون بینو گپ ندار بخدو اکای 11 اینمی اکای سوادمرو هر درمادگیش لایک بودمونو جا کانترنگ واسگیم اکای سوادمرو کتی اکای میروزی خوش آمده اکا جان او چی را دمه نیستم او چی را تو را میخونم اکا جان ما اکای اسپاکی اکای رگمی اکای خوشبخت اکای میروز اکای سودایس با اکا جانم چور و دماغ نمیسیم تموم اکا تموم اکا دا همی پیش من گفته است که همی اکا دورا گام نیست اکای سودایس حضور رحمان نو با تو جسمان روحان همه طرفان پخریم اکا جان ما بالای بچم لایک بیپلای بخدو ایش کشن همین بازی با پلای اکا او چرا میگه همین لایک بیپلای ایش کنه میمونه یو تو با مانگان همین لایک هم با پل کنیم رقم 1 میره رفت خشن نشون داره رقم 1 میره شیطانه ناتون بینومی اکاوی ما زنده باشه اکا جانو زنده باشه خوش آمده شیر پلنگو خوش آمده انا اکا قسمی صبح تو اکای خوشبخت رقم 5 شیر پلنگ اکای خوشبخت 400 میمونه اکا جانی ما اکای سوال مراد راکت اکا دی اکای خوشبخت اکای خوشبخت رقم چنده گیری اکای کریم جون رقم 5 400 میکنه اکای خوشبخت سون دورم 1000 دورم اکای خوشبخت جون 1000 دوری 800 میمونه یا رقم اکا 200 روبلای اوزی اکا وارای 200 روبلای اکا وارای 200 اکای سواد مراد جون شیر پلنگ شیری مایدون راکت هم میکنی 100 دوری رقم بو 700 میگشم اکای سواد مراد اکای سواد مراد اگر نه 100 دوری 700 تا خوش میکنم 800 میمونه اکای سواد مراد
انا رقم تا مینوس میکنم 600 میمونه اکا جان. برو حسن مونده. اکا سواد مرو دینا خواد برد سومد موندگی اکا سواد مرو. اکا اسپاکی راکت هم میکنیم. اکا خوشوقت راکت هم میکنیم. ده اکا خوشوقت داشتون سون. ها؟ اکا خوشوقت داشتون سون. خوشبخت 1000 دور. اکا خوشوقت جان 800 میمونه اکا اسپاکی راکت هم میکنه. اکا خوشوقت جان 1000 داشتی. اکا سواد مرو تختمی نشه فلان. خواد بردی نه جدا نرسونده. گیم که اکا سواد مرو سون بودی. کوبین اکا اسپاکی سوما روی که. اکا اسپاکی سوما روی که نمیکفونم شرپنگو. اکا خوشبخت. رقمی 10 اختای شرپلا. روی کرده است بگیم. ها؟ چا؟ 200. او شدیم. تمام اکا رقم یک میکفونم. رقم یک شرپلنگو. با خوک خنک 10. رقم 2 شروی نه. 20. رقم 3 اکوی ما. اکا کریم جون. ای رقم 7 شدگی بدم اکا جانو پارا او کارا. رقم 6 زد ای رقم 7 شدگی بدم اکا 7 خشن نشون داد اکا. تمام اکا کریم رقم 5 اخته اکا تمام. رقم 3 شیر پلنگو 22. رقم 4 شیر پلنگو. خوک خنک 11. رقم 5 شیر پلنگو. خوک خنک 20. رقم 6 شیر نه. خوک خنک 10. رقم 7 شایش بوزی 21. اکا جانو بردی نمی رقم 3 اکا دو هست. اکا را او شوا میگم 1200 سون. رقم 3 با 22 او شوا شیرپلان اکای معروف های با فکرم. او شوا شیرپلان او شوا ده ناتون بینم اکای بخد 500 پاتو 500 رفت میگه اکای بخد 500 رفت میگه. شما ده شیرپلان او شوا شروع نار او شوا ده ناتون بینم اکای من ناتون بینم. دو بخیر. بخیر بازی میکنم. بیا اکا. ها؟ برای کبوتر بیش. نه. خوب. نه بخیر خوبی نرسونده. اکای بخیر او چرا نرسوندگی مونده اکا جان. اکای اصلا اکای نوزیمی یکت بنویسی اکا بخدو مخمه گو میکنم اکا جان. یکت بنویسی شیرپلان همین ششا دکاز نرسونده پافتور. اکو یکت بنویسی مصد و اکو یکم چمی نویسن من نمیتونم. اکا جان 6 بازی دارو اکا. اکای شیرپلان 6 بازی دارو اکا جان. تمام اکای سوال مرو 1 تا 2 تا نه 3 تقسیم میشه اکای سوال مرو. اکای بخیر با 6 بازی دارم میگیریم شیرپلنگو میریم میبینیم. رقم 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 7 1 2 3. اکا جانو خیلی بشتوی کی اکای ارکچی مانه اکای ارکچی مانه رقم 3 اکای معروف زد فهمیدی؟ بak hafta sonu zararlı bura. اکای معروف زد بیا. Salam aleyküm şeram makasa şoma yakacağım eva. Au mege şereda au mege akacak tam etmez tozanayız kinum bu kan kikya. Babu da ben böyle şey falan gol. Yok ma yakın bu. Yok. Ne oğlum diden yok. اکای شه Şey رقم ها tamam ha. 200 دورا. O minus şuna kadar ya. Ha? Hol minus kaç Hol kişi? ne kadar? Saat ya dolar rafti. اکای کریم 4 5 Ekle Karim. 4 5 5 çan dolar. 400. Kartaşın da dışarı geçiyorum. اکای سوال مرو Akar saat muro. رقم 1 Rakam ya. 600 دورا 500 500 میمونه. اکای پابلو Pablo. رقم 2 2. 100 میمونه. 200 dolar. Okey. اکای اصلا Akar aslan. شیرپلان رقم 6 Hı hı. 500 میمونه. Hı hı.
Kartikçiler ne bozuyor? Akay Maruf. Akay Maruf. Rakam ise Şans mı? Pansadora ve Hazır Hazor tamam. Sazor. Hazor Dusar. Büyük şey zaten. Büyük. Hazır şaşırtıcı mu? Tamam. Tamam. Anaka uçuran to. Akay Aspakya uçuran. Akay Aspakya. Akay. Au megen akay baka au megen şey falan yani akay bakacağım. Akay Aspakya. Akay. O kağıda akay aspaki. Okey akay sual mı değil? Da olacak bu. Akay karin yuha mı da olacak? Akay Aliyay. Aspaki. Ali. Akay Ali. Akay Xuşbaq. Akay Xuşbaq. Akay Baxa. Akay Baxa. بخدم شو برای گوش بخوریم با. من شیر پلنگو. گپ تمام شیرینه گپ تمام دیگه گپ سر کی. هم کسی درجه شیرینه. هم کسی درجه. من اشتباه ما گیرم تو تلفن. بخاطر تلفن من بود بخواب. تلفن tabii. من شیر پلنگو. به کافون شیر پلنگو. رقم 3 شیر پلنگو داره رقم 4 می. این ارتومی شما ده رقم 4. Akay karin akay salmon akay maruf ham aksa خوش اومده نار تومون akay شد تمام akay salmon جو این اومده بدونمش رقم 5 10 رقم 6 21 رقم 7 او 30 رقم 1 10 رقم 2 12 رقم 23 پلنگو آنها 22 اکادیمو بول رقمی 7 او شامگه میره رقم 1 اکادیمو هم اکساف شما اکاد سوال موجود دینا بودی که حسابی وقتی خود داد اکادیم 700 روز که بچه‌م اوندگی بود من افرا کشتم کلی تمام درجه ایستاد بوزا کلی دا بود درو آورد اوش چاشه والا اکاش او شامگه دو پافتو تمام اکاد پاوزی دو پافتو اکای باشه اکای مال اکای کریم اکای نوزی هم اکساف شما داشته پلنگو زنده باشه شیرینه زنده باشه میره هم اکسا شیرینه هم اکسا میره شیر پلنگو داشت بولش بوزی مزدی پذیر لبول که بوزه میره برای رقم 7 رقم میره شیر پلنگو نرتون شیر پلنگو نرتون میدونم اکای شیر ساعت دوشی شخصیت دیگری اون اکجون اکای کریم او میشه اکای ساعت مروز 400 دیگری اون اکجون اکای پابلو او اکای اصلا 400 دیگری اونا اکای معروف شه باشه 1600 1500 دیگری اونا اکای معروف شما شه فلان میره شده رقمی شما اکای کرجون نه رقم 1 شه فلانگو 20 رقم 2 آنها 20 رقم 3 20 چیه رقم 3 10 رقم 4 این نارتون میشه پلنگو هم کسا شما ده 10 رقم 5 گلده او تاکن 20 کفون از سال کنشه پلنگو رقم 6 آنها 11 رقم هم چیگاب شد 22 اکا بو رقم 7 اکا او شما بو چیزا میره رقم 1 اکا شه او ششم دست نمیدن اکا کاری اکا پابلو پافتوین دو پاس او میگیم اکای اسپاکی همینجا ده اکای اسپاکی اکای کاری جو او شش باشه پافتو بشه اکا کنه نه میره اکای کاری رقمش خود بگیرید اکا یک کمال شده اکا میره شه پلنگو اکای علی اسپاکی همینجا ده اکای علی به همینجایی مثل اکای خوشبخت همینجا ده شه پلنگو ادامه گفته سام میره نباشه اکای بخیر رقم درمیتون اکای بخیر رقم درمیشه باشه میره شه نه او میگیم نه تو میشه پلنگو رقم 7 رقم 1 میره دراگی اکای اصلا بازی کنه ادامه برو دادته ادامه برو نداد او اکای مهرجان همینجا ده رقم درمیگی اکای مهرجان اکای مهرجان رقم درمیگی چه باشه میره اکای شیر 1109 1109 اکا جون اکای کریم شیر بچه رکت هم میکنیم اکای سواد مرود 300 دیگر اون اکا جون اکای پابلو دیا پاس اکای مهروج اکای مهروج نمیتونم اکای مهروج رقم 10 اکتا کدو رکت اکا جون اکای مهروج رقم 2 اکای اصلا شیر بچه 300 دیگر اونا
اکه معروف اکجان ما 1400 دیگه نمونه شد پلان اوخه ما اکه اصلا یا رقم داره بیام ادامه چه داره تو اکه نوزین چون تو اکه همه گام میزنی اکه نوزین جون یا اکه نوزین اکه همه گام میزنی اکه اصلا بسنت گام میزنه به یک تا روزی که شد پلان جون اما اکه میرودم داو چه تا خبر بیتونش بازی کنه اوخه ما کسا اکه شرجان اخیر 1100 نوشه بچه که اکه کریم چند سال که اکه مهروج همینجا شد بچه اکه مهروج که ببین اکه کریم چند سال که داوشه اکه کریم مورا 1800 روبل دیگهش اکه مهروج شیر پلان همینجا ده اکه مهروج نباشه اکه بخ اگر اکه بخنم شد اکه نوزی میتون اکه مهروج رقم میدارم میگه شیر پلان اکه کارینجو سوم دوما شیر بچه سوم دوما بخا اکه بخا دو خوله دو را میگیری اکه بخا رقم دو خوله میگیری میگه مهروج میگه پارت فون بس شیر بچه اکه مهروج 300 دوما داره خرجون 200 روبل دیگه اکه مهروج پول اکه بخاجون دو نمره افخام دو نمره افخام اکه میستیم درا داکه مهروج شیر پلان گم رقم یا اکه مهروج از پس رقم گفتم بگم میگه ما پول پارت براشه بچه رقم یا بیستیاس رقم میده انا گلباخ بابا 22 رقم سه رقم میدونم میگم در مهراج جون شه بچه پول شروع کرد رقم سه انا ها سی رقم چهار بیستیاک رقم پنج ای انا ها ده اولا شه سه پسته دانه ای او شوا رقم شش سی رقم هفت شل پلانگو خوکی خنده اکادونو بور رقمی سه ای رقم پنج او شواگی با سه پسته دانه میون پول تشکر بریم رقم شه ای نه تو نشل پلانگو نه تو نه ای همون انا همون شو فقط از امین همون کسا شو شه نه همون کسا شو اکه با خجوز اکه مهروج کنه اول خیز اکجون خوندم ده جلو پیش اکه با اکه جلو دار اکه کرجو او شاشه بچه اکه با خجوز هوزی اگه اون رقم خورش نوبت اختار شیر فلان نوبت اختار من نار تون میدون شیر فلان ای هوزی رقم خوری بیشتر میشود عبیت ای بواقع بزور رقم میشه برای شیر فلانگو رقم 15 رقم 6 میشه شیر فلانگو من نار تون شیر دار گلا دا او تا کردن که فوکسون شیر فلانگو استارت کردن همه کسا شما ده همه کسا بریم شیر نه اکه شیر میمونه 1000 دیگهش اکه کریم میمونه 800 1200 روبل دیگهش اکه سواد مورد اکه سواد مورد رقم میکنیم بالی اکه میمونه 200 روبل دیگهش اکه مهرج شیر پلنگ میمونه انا 300 روبل که بود 100 روبل دیگهش رو دیر خودش میره اکه اصلا رقم 6 شیر پلنگ میمونه 200 روبل دیگه اکه معروف شیر باشه 1400 و 1300 دیگه میمونه ای او میگه میره من رقم 6 رقم 6 شیر پلنگ 11 رقم 7 شیر پلنگ چه مسون دارم در تومت کارت نمیتی دیگر آدم میگی برای کارت نفهمیدم یک کمادا بیتم آیقا بدویم اکه خوشبخت جون شیر پلنگ این من نه رقم میختا خوندم نبدی رقم 1 دا من نگفتم که تو پول نداره اکه جون اکه پول نداره گفتم هم آخری بیام باید اکه کارت بود شیر پلنگ رقم 2 22 بعد دو 3 تا رقم 3 12 رقم 4 دا باز خیلی 800 رو دیگه مونده که خوشبخت رقم 5 20 اکه دولت دیگه 500 رفت اکه دولت 500 اومشه بچه بور رقمی دو اکه با 23 او شامگی میره شیپنگاه رقمی 3 او میگه دکی بود دو اکه مهروجدین اکه دولت 500 اومده اکه جون باز بوزی را نیست اکه جون دولت چه میرسید بعد اکه انا باز می اکه خوشبخت جون تو میگی من با اکه بخاجو هول رقم خوری شوا اکه بخا رقم خوری نداره خوشم تو یک میتک میشه شیپنگاه اکه بخ همین نه میختا خوندم
C, D cevabı yakacağım. D cevabı bak yeter yakaladı var. Akıl kuşbak. Şey para. İlk ne sakın baksa tıpırları birer bugari görmedim da pan şaşak odan da olsa da dahil düşler. Tıki pırlama yakın tıpırtığa bütün. İlk ne mi şakacağım. Rakam güzel rakam istemeli yapılan. O mühür o çiğat hamlesi ne olsa koldan akacağım ne durum. Ne olur ki yüzden bu ay sar o çiğatını geçer başa. Masa bekafayı şabucuğum. Akay şey başan sadrı bilgiler ona. Akay Karim hazır bilgiler ona kacağım. Akay Suadmuro şey sadrı bilgiler ona. Akay Mehru şahs sadrı bilgiler ona. Akay Aslan sadrı bilgiler ona. Akay Maruf şey hazır bilgiler ona. Ben şerön ana gılbo baba ana dilda dilbo da rakam ise böyle rakam ise da ay böyle rakam ço yozda rakam panç ana ha dozda rakam şaş yozda rakam ha 20 rakam ya gılbo baba rakam sadmo dimo xok ki ne kacım da rakam 2 yozda akademi bu rakam 2 dakika هم 20 نزدیکش با خیره. ده 20 داریم 10 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم. اکادمی bu rakam haf akar o şavge ba 20 milyon ba 20 milyon هم اشکال. Böyle şey falan var rakam ya. Akar şer o şey şey başa. Dare bilmem kaçıyor dare bilmem. Ya takip etsin şey falan var ya katı bir şey sor. Ne var öyle kartı kaldı. Dur konuyu. Evet. Aún me şey falan go aún me Şaş akan şöyle yaktı se çorpan şaşak. Ne yapar to? Şimdi şuradan da beni gafil. Evet sokayım. Nereye? İki şuraya kaldı. Arkadaş sağlıklı hocam. Çoğu zaman bu babanın yakın Karim dine bırakam yak bu krabı. Abi Saniye tutas kar gel. Saniye gel. Arkadaş aslan olacak mı? Dur o. Akadyon olacak. Tamam pura çıkıyor ki bana bir gün skolu şava. Bu arada ki babşe ne zaman ben okey ne kadar tavayı ise az o şartlara da çıkaracağım. Ama pul ekşa bugün bazı pasiva ki bu da rakam hafif su. Ne şey palango. Akay şey rakam bazan sadece akadyon ona hazırı. Çorsa diga. Akay Karim 800 diga ona şey başa. Akay Suadmuro o akay Mehroş 500 diga ona kacım. Akay Aslan o akay Maruf hazır 100 diga ona kacım. Mere var rakami. Akadyon o şey başa o rakam ya. Hani خودش ama o çatı میخونم 20. En artı milyon rakam 2. 22. Rakam ise 24. Rakam çok. Da. Rakam 5. 20. Rakam 6. Ana gül bak 23. Rakam ha 6 kira ki aslan. 20. Akao bu rakam 6 akar o şange ben 23 zaman ben rakam ha. Aún me şey falan go aún me ana hu me ana hu. O şange akayı aslama. Ne şey falan darşi. Ki o şey akayı ham. Akayı Suadmuro şey falan yani konuşuyor. Ne şey falan go aún me şey ne aún me aún. Ana ha ne şey falan go darşi borsu me şey yapıyor. Ne şey ne rakam şanslar rakam haf benim akak sakak gol ediyor. Ay bak hali bir an gol ediyor. Böyle şey falan go. Akay şey hazır 300 numara kacım. Akay Karim 600 ruble diğer numara şey falan. Akay Suadmuro o meşakken Mehroş 400 diğer numara kacım. Akay Aslan 500 diğer numara. Akay Maruf hazır diğer numara kacım. Böyle şey ne? Akay 3000 akay abone konuşuyor. Bala kacım. Akay خوشبخت بگه رقم که تمام رقم خودش رقم کمی تو اوشاد ختی رقم هاف 24
رقم 1 10 رقم 2 آنها 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 آنها 32 او میگیم رقم 6 پلنگو 11 اکادون بول رقم 5 اکا با 32 رقم 6 می اکا سوال موجود شه پلنگ پافتوری بخاطر دو اپ پاس کرد اوخه اکا بخاطر حوز پاس نکردم من چیکار بگیم تو شه پلنگو التیموس همین ایش بگیر ایش همین پاس کرد نه اکا سوال موجود پاس کرد جون بریم اکا سوال موجود پاس شد رقم کمی تو اکا خوشبخت و اکا خوشبخت اکا بخا بریم او میگه شروع نه او میگیم اکا سوال موجود پاس میشه بشه پاس او یو پاسو برسه بچه رقم 15 رقم 6 اوشتون شاشروی نه اوشتون شوا کس بده اوش شاشه پلنگو اوش شوا ای نه تون شروی نه بریم اکای شه بچه 1200 دیگه اونا اکای کریم 1000 دیگه اونا که جون کارتاب زد اکای سوال روجون شه بچه باقی پاس کرکا اکای خورشید همجا دای اکای خورشید همجا دای نمیخونی چون جواب نمیتهمی اکا اکادون بیست اوچرا خطا خیلی در رقم دو یکش اکای خورشید همجا شه پلان اکای مهروج رقم 2 اکادون میمونه 300 روبل دیگر اکای اصلا میمونه 400 روبل دیگر اکای معروف میمونه 100 روبل دیگر اکای خورشید همجا بچه ها اکای بخاطر یک مطابق همون نباشه بود داخل همون میاد اکو من میگم پول دور موقع تو پول دور بود اینجا بشینی شه پلان اکای بخا پول نمیاد اکای دولت پول خودم نگه شه بچه ها اکای دولت 500 روبل او میگه پول دوری اکای خورشید یا برگم بخونه سی اکای بخا پول نمیاد سر اکای تکلیف رقم میده اخدت اکای بخا 500 رفت نمیاد اکا جون بانو کیلو کرگی و یک تا بانو اکای دولت 500 میگه تموم شه پلنگو همین اکای خورشید همین دو بودم ای خورشید خیلی خوشبخت اکای میختی اوخی بود گو من همین جدیم بگو اکای خوشبخت رقم یک همه تون تا ای اکا جون بشه در اینجا بدای 700 دیگر میمونه میریم اکای بخا پولی خیلی اومدگه سراف شه پلنگو رقم 6 کی دکی جلوی کار ما گفتم کدام خدا بوزی های رقم 7 کوب چک شروع کنم 20 اکای بخا چک شروع کنم اکای خوشی نکردیم خوشبختی نبوده رقم 1 اوه خوشبخت اکای خوشبخت دادم رقم 1 اکا رقم 1 اکای خوشبخت 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 پلنگو آنها 22 اکادون بول رقم با 5 اکر اوش میگم با 22 میلیون هم باشد به رقم 6 او میگیم بازی رو میکنه تمام اکادون روی کن به خجان مدار کلون چه تو میگه روی کنه یا میره شروع نه اکر بخر اکر بکنه شه بچا بود رقم تا اوشیاد میگه بود بمون اکر ادیجون شاد اکادون سه فلان شادی مدگی اکای با شه پلنگو اوفیروتون رو پیش کنین اکادون اوفیروتون رو پیش کنین شه پلنگو اوفیروت پیش کنین اوفیروتون رو پیش کنین ولی شروع رقم 15 رقم 6 میریم اکای کریم اوشاگی اوشک شا اکای کریم اوشک شا این داره تو شه پلنگو او میگیم که داو تا کردیم کفون سا کنین شروع نه کفون سا کردیم بریم اکای شه بچه 1100 دیگه دونا اکای کری 1400 دیگر نمونه اکای خوشبخت 600 روبل دیگر نمونه اکای مهروش بچه 200 روبل دیگر نمونه اکای اصلا رقم 6 300 روبل دیگر نمونه اکای معروف 900 800 دیگر
memnun. Ben şey falan göre rakam şaş. Ham bakasak şu yapar rakam. Vale rakam şaş. Biz. Rakam haf. Bistiyak ana ha. Rakam yak. Akay xuşbax. Da. Rakam dı. Akay dikşer. Akay mehroj. Bistiyak. Rakam se. Biz. Rakam çor. Da. Rakam 5 میگم به عقل رقم 5 ناتور به عقل 23 اکای اوشا میگم میرم رقم 6 اکای کاری اوشاک چاوشه فلان اوشاک چاوا ناتور به رقم 5 به عقل دار میره شروع نار دارسی نار تومشه فلان گو ولی اوشا میگه فلان گو اوشا چی گپ تو که رقم میرم پنج دم پنج دم اوشا ولی اوشا چه فلان گو اکای میرم چه فلان چی گپ شرینا میره رقم 5 با رقم 6 میدیم میره شیر پلنگو او شوا بالا شیر پلنگو میگه او شوا اکای شیر 1000 دیگه دونه کجون اکای کریم 1400 شو کارتا 1800 دیگه دونه کجون اکای خوشبخت 500 روبل دیگه دونه کجون اکای مهروش 100 روبل دیگه دونه اکای اصلا 100 روبل دیگه دونه اکای معروف شه باشه 700 روبل دیگه دونه میره شیر نه رقمی شاش رقمی شاش بسیار رقمی هاف 20 رقم یک دا رقم دو ana ha 22 رقم 3 خیلی 12 بود 20 رقم 4 سپالانگو دا 20 رقم 5 به عقل بود رقم 5 20 اکادمی دو هیچ که به عقلش تو رقم 2 به عقلش اکر آشان گیم با 20 میلیون تو فشکاز دو اکر میراجو اکر میراجو سپالانگ اوش شاشه دا ای نار تومینو او میگیم اوش شوا او میگیم شش پاس تو اکر اصلا شانسون نگار اکر اصلا 200 روبل دیگه داری پاسش میگیم به بازی کو خاک با نریم شش پاس شد اکر بخا میتون اکر بخا دامجی سگویتون اکر بخا و اکر داولا بکشه بچه او چی خطا کردیم اکر داولا ببین اگه تو میشه جان اکر مارجو اصلا مثلا گل میکنه او شا اکر بخا دامجی سرگی اکر خوش باشه اکر او چی ببین بچه درخم تو میشه بچه چی دیگه بخواد تو خالی بچه به تو خطا پول دارن و رقم 2 زدن اکر رقم 3 سر گل میکنه اکر بخا دامجی آخر 200 روبل مونده پاس میکنه خواجو مونه زکات حل میکنم تمام میریم اکای شیر فلان 900 دیگه نمونه اکای کریم 1600 دیگه نمونه اکای خوشبخت 400 روبل دیگه نمونه اکای مهروج 100 کارتا 600 روبل دیگه نمونه کجون اکای اصلان 200 روبل میلیون اسود بنای زکات حل میکنم اکای اصلان 200 روبل دوری میریم اکای معروف شبکه 600 دیگه نمونه کجون ما اکای اصلان مستاد بعد میدونم تمام موندم تکلیف ما بدون شبکه بازی کنیم اکای بخنه سم اکای بخن بازی نمیکنم درماده است اکای دولت بگ دمیجی اکای دولت بگ رقم شبتون تکلیف اکای دولت بگ رقم شبتون تکلیف اکای دولت بگ دولت بسرت سادیسیس اول شوی گیردی سرت اکای دولت بگ اکجانم افیره پدانالا پیش کنه کم کم نه اونایی چشم تی بو جاوش میکی
همین اینترنت این فیلمو پدر جانا کار نکرده شروع من یوتیوب خودم بود رونا بود آخه 100% کار کردی آخه من گفتم اوکی نمیوز میتونه یا هوی بگم پولش همین است کنم آخه زمان با میگه که من نبودم اکه دولت شیر بچه همون جواب بده برقم میشه همه گیرون یا کجا اکه عدنان چی سلام علیکم کجا خوشان شیر فلان بچه ما انگلیسی نویسم کو همین آدم اکه خوندگی ما هاو دا اصلا ما پس اوچیا دا نوخ اکه دا اکه دولت هوز میتونه میره ای شیر پلنگو یا تو برای سلام میگه جواب کردن رقم شش دقیقه خدمت میره میستم جدات کردن خیلی من میگم تو نکردیم با میگن که اکمو اوچیا دادیم اکه شیر رقم ها فایستا کجونی ما 900 دیگه دور کجون یا تو دانایست کنیم بو 38 شما میریم اکه کریم شیر بچه رقم 4 و 5 اختا کجون انا 1600 دیگه مونده کجون میریم دالشی یا تو دانایست که میریم ما خواهیم میریم خود هوری لگی مالا او نکه دالت تمام دابیگی اکه خوشبخت رقم یک اختا کجون 400 دیگه دوری اکه دولت اخیر پدن دولت پیش کن اکه دولت رقم 6500 400 دیگه نمونه کجون میری اکه مهروج شیپلنگ اکه مهروج رقم میده اکجون ما 600 دیگه دوری میریم دولت کجونو اکه اصلا رقم 6 برو ما دیگه وجود داود دیدیم اکه معروف هم میبینیم اکه معروف شیپلنگ رقم 3 میمونه تا کجون 600 دیگه میریم 1 3 4 5 6 7 او میگه شیپلنگو او دادم شش بچه رقم 3 میریم آنا ها این رقم 3 یا حسا رقم 3 سی اکه داوجون دادم افیتا پیش کن رقم 4 20 رقم 5 آنا ها 11 رقم 6 11 رقم 7 21 ای فیش کن رقم 1 20 رقم 2 شیپلنگو 20 اکه دولت شیر بچه افیت قفا افیتا پیش کن پس میسه 400 یک میسه 400 اصلی سود نور 400 اکه 1000 سون تاید نور 400 نمیبرم اکه دون رقم 3 رقم 4 میگه اکه دون دامی بالا میتونه جمعه حساب شیر پلنگو رقمی کاکیان خیلی شیر پلنگو رقم یک مخولی اکه دونو شیروی نه رقم یک مخولی یک میری شیروی نه اکه دونو رقم یک مخولی شیر پلنگو اکه رقم گیر رقم یک میگیره میری شیر پلنگو اکه معروجه اوشو چاشه بچه اکه دولت رقم چی شده دادیم تا اکه دولت رقم میشه شایسته بو رقم دیتون میریم او نگیم اکه دونو غیر اکه دولت رقم دو راشه بچه هو فیش کفوی بکنم رقم شاش اوه تمام اکه جون شیر پلنگو رقم 3 رقم 4 میگه شش اکه دولت ما بگی جواب نیست اکه جواب نیست هم کسا تو تاونی دوستان رو گمک شیر پلنگو میره شیروی نه تو میشه پلنگو میره شیروی نه اکه شیر پلنگم 800 دیگه نمونه اکه پرده بوی شیر نار 1400 دیگه نمونه اکه خوشبخت شیر پلنگ برو مادای بوزی اکه دولت شیر بچاچ جک شش میگه اکه جون 200 دیگه نمونه اکه مهروج رقم 2 اکه جون 500 دیگه نمونه اکه معروف مورا 1100 دیگه نمونه این نارد بینو اکه معروف
میره شیر پلنگو دارچی. خوشبخت 4 saat دورا. اینجا نوشتمش پارتاتمش. باشه چی vurmadı bu? میره شیر نه. Akadyon efir raftesan şer palango. Efir raftesan rakami 4. Rakami 4 22. Rakami 5. Rakami 5 20. Rakami 6. Rakami 6 22. Çok tabii. Akvam efir raftesan şer palango. Oh. Hey akadyon efir ta peşki kadir cometin şer palango. Rakami 7. 20. Rakami 1. 10. Rakami 2. Rakami 2 şer palango. Чётко. Гавр ҳаҷо. Рақами 3. Анаҳа 22. 22, 22, 22 короче. Акои варадрон марҳамат 200 вара медорем шерпаланго. Акаҷоно вара медорем 200 рубли. Шерпаланго вара медорем 200 рубли. Анаҳа. Акаҷоно вараш рақами 4, рақами 6, рақами 3. 4 нишона рақами 5 мерем. Акаи шер рақами 7 гуфта будро. Гап нест акаҷон. Мерем шерпаланго акаи меҳроҷ. Рақами 2 будро. Гап нест. Рақами 1, рақами 1 яй. 1.5 шерпаланго соҳибу 1.5. Як акаи давлатай. Вара 200 рубля шерпаланго. Акаи карим рақами 5. Акаи карим рақами 5. Акаи давлат рақами 1. Акаҷону бигиш 1200 тасазан ош шава. Мерем шерпаланго. Oş şava kademeden şerine merin darşi. Nar tombinu şer palango. Au megen şerine au megen. Hama kasak şer palango. Hama kasak şomadin. Zinda boşe şer palango. Zinda boşe. Nar tombinu şerine. Hama kasak şomadin. Gılar da o tar kani kapon. Kapona şer palango tar kani. Verin şerine. Zinda boşeyin. Gel da bolay bon tuydu akıtan düşük olmak. Ben şerine anaha. Şerpalango rakam 4 nişona rakam 5 meni kasmeden o şava 1200 rubla. Au negen şerine. Au. Moni şumarat avgavi çumoha. Şerpalango rakam akay hafta akay şer dro vada 600 rubla gash milyonuna. Akay mehroj rakam 2 şerpalan dro vada kajona 300 rubla digad nemuna. Akay karim rakam 5 dro vada 1200 digad nemuna. Akay davlat rakam kadrovali o mesh akay davlajon o şişir falan merim. Rakam 5. Rakam 5 rakam 22. Rakam 6. Rakam 6 21. Rakam 7. 20. Rakam 1. 11. Rakam 2. 20. Rakam 3. 11. Rakam 4 şerpalango. Da. Акаҷоно бу рақами 5 о шамига ка ба 20 миллион пёни ҳамара шикасав 21 20 туғри о шашепалан мерам рақами 6 ау мегем акай қаринҷон ау мегем акай давлаҷон шебаша пахтори акай давлат шепалан пахтори ау мегем ey нар томи шепаланго нар томинон ҳама хатакон шудена ошак шавае акай давлат шепалан пахтора рақамон акай давлаҷон рақамон пахтора шебаша мешудена рақами 15 рақами 6 мешудена
همه کسا خوش آمدین. همه کسا خوش آمدین. شعر اینا همه کسا خوش آمدین. میره شیر پالنگو دارشی. اکای شیر 500 روبل دیگر نمونه. اکای کریم 1200 کارتاز 10400 2200 دیگر نمونه. او شوا. اکای دولت پافتوری. او نارد بیرون اکای اکای مهروج 200 روبل دیگر نمونه. اکای معروف شیر پالنگ 1000 روبل دیگر نمونه. شیر پالنگو گپ تموم. اکای دولت جون پافتوری اکای دولت. شیر پالنگو اکای دولت پافتوری علی جون. او اکای علی جون سلام علیکم. خوشا شیر پالنگ. نارد بیرون اکای جون. اکای دولت رقم 15 یک 6 پافتوری اکای دولت. اکای دولت شیر بجا جواب اکای جون. اکای دولت بیک. اکای دولت. اکای علی جون یک اوزان جوان دوست نباشه دو رقم خولی میشه شیر بچه یک میتاک میسیم نباشه اوچیات همیش کنیسه اوچیات اختار یک میتاک اکای جون میسیم اکای علی جون یک میتاک اکای دولت رقم 1 6 شیر پالنگ پافتوری اکای دولت. اکای جواب ندوست شیر پالنگو چطوریش که ما میگیم که میتونیم جواب میتونم با میگه که اکای دولت اکای جونو خریب 1 میلیون جو شیجات شده ما اکای جون. اکای علی جون رقم 1 6 خوله میگیش اکای علی جون. اکای علی جون رقم 1 6 خولی های. او اکای علی جون رقم 1 6 یک 6 در اکای علی جون نوشه بچو یکم اکای علی جون هون ایستاد میریم. اکای علی جون رقم 1 6 اکای جون رقم میکنه بچه میریم. اکای شیر جون رقم دو رقم خولی شد اگه رقم میتونه شیر پالنگ. او میگن شیر پالنگو شیر پالنگ اکای علی جون اجرا میکنه دو رقم حرکت میکنه بزرگ میدم میریم. همین وقت رقم اکو پریکا اکای جون بوزی رفته سایکو هم رقم بوده رقم میگه اکای وقتی اوچیات دایسو رقم بوده وقت همین یا گذاشت یا رقم خودشو میمونه بدون کویا کفا اکای شیر جون او دارم پلاکا میمونه گذاشت چند سوزن داره هم بیسو دامو خو میگه کفون نشه تمام کفون مگه وای سوکتو که مخلا کورا شیر پلنگو اکای شیر گپ تموم. اکای جون ما 1000 روبل اومد اکای جون 1000 روبل اومد 800 روبل دیگر میره شیر پلنگو دالش بولش گازوال میکنیم. میره شیر نه رقمی 15 رقم 6 میریم رقم 6 اکای علی جون ای اکای 11 رقم 7 20 اکای دولت جون افیل خفویا افیل تپش ما افیل چیزیم تا 12 نبودی رقم دو رفت رقم 2 11 رقم 3 انا ها 20 رقم 4 20 رقم 5 20 اکای جون بو رقم کشید 21 داریم تا داریم نداریم
12 همه گیریم 11 همه گیریم شیر پلنگو 20 همه مونیم 20 همه مونیم 20 همه مونیم 11 همه گیریم یه بچه 4 رقم و اکادون برای کدر شیر پلنگو 20 20 20 20 اکادون 200 روبلی برای اکادون 200 روبلی برای میدونی شیر پلنگو براش رقمی 7 3 4 5 اکای مهروج رقمی 2 اکای مهروجون علی جون برای اکای علی جون یک شاش میره شیر پلنگو 1000 روبلی کشار اکای علی جون اکای مهروجون اکای مهروج 200 دلار اومش اکاجون یک کارتن از سراز اکاجون پافتو برند و پافتو برند سه بچه دادرش که داوم میتاکو میره شیر پلنگو اکای جون اخوان داور درو وارد میریم او هستش tamam اکای گام نیست در تو شیر پلنگو اکساش اومدیم گلا داو اسپاکی کومش اکای اسپاکی بعد رقم اگر نزنه و جن معلوم وجود کی میدونه برای کی میزنه اگر نزنه رقم میده خول بشه شیر پلنگو اشش کشیده بود رقم 7 کش نشون داده رقم یک میریم میره شیر نه اکای مهروج او شیشه بچه اکای علی جون ایما شیر پلنگ میمونتش 400 روبل دیگه میره شیر پلنگو کس میزنه او شواش شیر پلنگو رقمی 7 میریم رقم 7 اکای شیر 22 رقم 1 اکای مو 11 رقم 2 اکای مهروج 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 اکاجونو بو وارش شیر پلنگو 500 روبلی برای شیر پلنگو صدرات اکای داولاجون نمیدونم صدرات میبشه شه بچه افیر گانده کفو اکای داولاجون پاس رقم دیده 500 روبلا پاس که شیر پلنگو اکای میدوجون خوشم شیر نه زنده و شکرون وارش رقم 7 رقم 5 7 نشون شیر پلنگو رقم یک میریم اکای معروف رقم 3 اکای معروف رقم 3 او میگیم شیر پلنگو برای 500 روبلی برای 500 روبلی گاز اکای میدوجون زنده و شیر شیر پلنگو اکای اسپاکی رقم داور نمیداری 500 روبلی او میگیم بله او میگیم اکای اسپاکی داور نمیداری رقم تو اکای علی جون اکای هیچ کنار دسته کسمی کشمگانی شیر پلنگو رقم 1 رقم 2 رقم 4 رقم 6 خولیار کمشه خولی اکای کریم چون رقم 2 خولی اکای اسپاکی کریم رقم 4 اگه نیست اکمون 6 کی بود اکای علی های میگیریمش رقم 2 را میتونه اکای اسپاکی رقم 2 حال بس دولت بگه رقم 2 اکای دولت برای 500 اکای دولت رقم 2 اکای اسپاکی دادم اکای دولت برای 500 روبل بوزی پراسوش شه بچه شیر پلنگو رقم 1 رقم 6 مداوره خولیمون داوره 500 روبل اکای علی جون نگیره که پاس میکنه شه بچه کارتون میکشیم میریم دارچی رقم 1 6 داوره 500 روبل خولیمون شیر پلنگو برا اکای علی جون میگه برا اکای علی جون 600 دیگه رقم میکشه بچه علی جون رقم 1 رقم 6 میریم اکای اسپاکی 500 راکت میکشه بچه میریم اکای علی جون شیر پلنگ 600 دیگه راکت میکنی کس میزنه 6 5
سه الان شما شاشتا چند تا ما یاد 3 4 5 3000 o şaşıracak 3000 Meleşlerine ya orada bulaşıkın şey falan go hafta şöyle şunlar akşam yak verin Meleşlerine Akay dağılacak durum var şey falan go akay dağılacak hem var akşam da var durum şey falan Akay dağılacak hem ki yak bu ne hem این حوض اگر فهمیده باشی یا او بنای تو که چند تا پاس اوز من داخل رفته ساعت اکر دالا بگم همین ما فهمیدی یا او بنای التیموس şey falan Hoppa Akay İsfandiyor Pulut Akay Aspaki rakam 2 Pulut Omar Akay rakam 4 Akay Karim 2237 دیگر نمونه کجون Akay Maruf rakam 3 şey falan Akay Maruf 1500 دیگر نمونه او میگیم rakam 1 şaş Akay بله ده Akay rakam 1 şaş Akay Alican 400 şey başa bu şaşlar دیگه وقتی hareket کردی şaşlar دیگه کجون hareket کردی میمونه تا او میره شروع کس مثلا şey پلنگو 3010 şavaş او میگیم بریم rakam 1 Gıla da auto کنیم کفون کسا کنیم rakam 1 şey پلنگو rakam 1 5 قطعی 7500 میره 5 قطعی 7500 میره şey پلنگو اکا جواب میتیم 5 قطعی 7500 میره şey نه جواب نداد rakam 1 11 rakam 2 11 rakam 3 12 rakam 4 rakam 4 11 akay dağılacağız ببینیم rakam 5 10 rakam 6 rakam 6 falan go 11 100 200 300 400 چیکار شد rakam 7 rakam 7 20 هم 20 بزرگ بالو 20 rakam 7 20 کریم تایم نه افشون 11 11 12 11 10 11 Akacana bu rakam 7 akara o şamige şey palanga benim darsi bolşi şey rönar darsi bolşi 11 11 12 11 10 11 20 şey palanga bu rakam 7 akara o şamige o mege 3000 zar nar dümaka benim darsi ana ha ana hu ana ha ana hu ana ha ana hu o şamige akayı akay şer o şu şansı hado rubul Mera şerena darsi borsi meş میگن galiba او میگیم اما akay Ali Jojon 70 şey بچا 70 bu 70 mera şerena زنده بود که falan o زنده بود konuş konuşuyor Ola akajonu ataki akay davladı که وقتی که اگر که davladı جماعت رقم دو مخولیه بهتر در پس میرا رقم حافظ رقم akay davladı همینجا akay davladı Ya akay davlat به حد اینترنت چه اصوص تا هو ما akay davlat بگم akay داخل جوی akay davlat بگم رقم در بتون تا اوقاتی ما طرف فرق کنم نبودیم من رقم تا دادگی رفتگیم رقم در بتون تا شیر بچا بریم او زکاجو بسم akay دوازه خی akay سوینیم هزار باشه 3400 اون akay شیر akay کریم 1500 دیگر نمونه akay علی جون akay tabii ki akay akay مهرو شیر بچا برو مدار تا جوش کتاب akay معروف شیر بچا 400 دیگر نمونه بریم akay davlat بگیر رقم در بتون داخل جون این کنده ایفیش خفا کتی تمام ها گفتن akay علی جون پرودوم 800 دیگر نمونه
اکه دولت یک شی باشه رقمی ده اختار کنو 500 که 400 دیگه نونا او میگه من شی پلنگو رقمی یک اوش میگه رقمی 7 او رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 12 اکه اسپاکی میسم اوچت اختار رقم 5 آنها 10 رقم 6 آنها 11 رقم 7 شی پلنگو 20 اکه bu رقم دو اکه دعوت او شامگه با 20 میلیون پول هم اشکاس میره و رقمی 3 اون بهروز بهروز بره و رقمی 3 شی پلنگو پلنگو زنده و شده نه زنده بشه ای نه کن شده نه هم مثلا خوش آمده ای دوستان خوش آمده ای دوستان خوش آمده ای نه کن شده پلنگو نه باید بریم درسی باشی منشی که چنگ آدرم آنها شی پلنگو رقم دیزل رقم 3 میریم اکای دولت بک او شامی اکای دولت بک دولت با سر 130 اول سر گیت نمی کرده آن اگه بابا اکای شیر پلنگ 3300 میمونه اکای کالیجون 1300 دیگر میمونه اکای دولت 900 روبل دیگر میمونه کارتا داد اکای علی جون 600 روبل دیگر میمونه اکای معروف که بچه 300 روبل دیگر میمونه بره شیر پلنگو 1 2 3 4 5 6 7 بره و رقمی 3 شیر پلنگو رقم 3 انا باز با 21 او میگیم رقم 4 رقم 14 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 پلنگ او 31 گو رقم 7 در رقم 1 30 رقم 1 30 رقم 2 22 اکادیما bu رقم 7 رقم میون 30 شکست که میره رقم 1 میگم نکو او میگیم اوشتون شده نه اوشتون شوا زنده باشه شی پلنگو زنده باشین میریم دارسی باشین شی پلنگو دارسی باشین نه کمی شده نه کمی هم سخت شما شی پلنگو هم سخت شما دیم میریم زنده باشه شی پلنگو زنده باشین اکادیما 3 تقسیم شد بکنم برای که کارتا خوشحال الله میشه میره شده نه سیستم راکت که در واتساپ میره اکادیما سیستم چه راکت میکنم رقم 7 رقم 1 میریم در واتساپ 60 در واتساپ پیشنهاد نداریم شی پلنگو در کام تو میریم نه کم میریم میره شده نه اکای 3300 3800 دیگر میمونه اکای کریم 1100 دیگر میمونه اکای دولت 800 روبل دیگر میمونه اکای علی جان 500 400 روبل دیگر میمونه کارت داری اکای معروف 200 روبل دیگر میمونه میره شی پلنگو رقمی 1 رقم 1 شی پلنگو دا چی نشد رقم 2 20 رقم 3 شی پلنگو او خرید 10 بگم پاس رقم 3 31 رقم 4 او میلیون 31 3 تا ابوس گرمی شکست شی پلنگو رقم 5 21 رقم 6 12 رقم 7 او 21 اکادیونو همه اکر پولش راکت کنیم bu رقم 4 شی پلنگو رقم 5 میریم او میگیم میریم دالشی یا مثل که شی رقم 5 میتونه اکه اسپاکی دمیجه اکه اسپاکی
Aka 3000 raf. Akay bu rakam 4 metre takajon. 4 ayaktadır. Tamam gavniz. Aka pılı draf şey falan. Ay avumegen pılı draf merin dar şey na somun şöyle na. O şah. Akay babacan rakam 4 adamın takajon aka tamekenin. Akay karajon pas akajon man o şah. Akajon pas ki boşi 1300 kartana 1700 rasma dori. Bakın saat ki ben ismi bu daleş bozu bekler akajon. Böyle avumegen. Evet, zinda olsun şöyle na zinda olsun. Rakam 4 rakam paymerin. Akajonun aka tamekenin, akay babacan aka tamekenin gap tamam akay babacan gap tamam aka tamekenin falan gap tamam. Böyle darsi. Behruz ben kunimo khalgam o pla prosta da karte na pafte moki. Akay şey rakam 5 haf ay khidmet shakal 3 tarak kadın memnun 800 ruble digar. Akay Karim 1700 dolar kajon da WhatsApp ne ise akay tamekenin kajon. Akay davlat ne diyeyim? Akay davlat 700 ruble digar memnun kajon. Akay Alijon 100 ruble digar memnun kajon. Akay Maruf şey falan. Ana 100 ruble digar memnun kajon ma merin. Akay bobo akay tamekenin kajon. Akay bobo rakam 4 ayakta kajon merin darsi borç menşi kazdan. Gavnes kajon gavnes. Akay bobojon rakam 4 kijoshi şeri falan. Akay bobojon rakam 4. Ah. Şüphe olmuş ama olsun. Şey Şey. en haybo Adamları. en o yagun teatr dönemin bigi bana atel bakma tekrar bigi. Ama ay bir karona kola da tabii. Bago şimdi bir burada bir şey yok ki. Bunlar musafirler olan var. Madı. Ne yapıyormuş? 5 musafir. Var. Akay bobojon şey falan. Pulu da maç orta roket sesler geldi ona. Kijo. Çiko. Bir padhol bekan kolaja buradan mı? Akam 4 akam paymen şey falan. Go akam pan. Au. Siuyak akay şey dast savu kadar. Akam 6. 20. Akam 7. 20. Akam yak şey falan go. Da. Akam 2. 22. Akam 3. Au. Milyon piyon şer şkas. 3 tavalet. Akam 4. Hoki smil. Akam bu akam 3 bu akam o şava gelmem akam 4. O şava akay şera megem akay marufa. Akay maruf milyon piyon şer şkasti. Nere? Na konuşuyor na o şava akay maruf megem akay maruf megem şey falan. Nare dünü akay maruf ha vakta şama değil. زنده باشین شیطانا زنده باشین بهروز این پان داره من نفشی خلیفی میره اوسته بچه ها اون میگیم میرین شده نار داشتی اخم ایستیزا اخم چومه اوشتا شیطانگو اوشتا های گلازا او تای کردن شیطانگو کفون تای کردن من اکی چیگاب میشن نو معلوم چیگاب نمیشن میرین شیطانگو
اگر شهر 400 دیگه شونه اگر با وجود 200 روبل دیگه شونه اگر دولت 600 روبل دیگه شونه اگر جون او میشه اگر معروفی میمونه 600 روبل دیگه او میگیم یا به شهر رقم 4 شویم سلام علیکم رقم 4 مسلمان که شما دختران رقم 4 22 رقم 5 او سی نارد بدون چیگه پیدا شد رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 اکا بو رقم 4 اکا رقم 5 اکا اوشامی رقم 6 میشه پلنگ او میگه اکا شهر اوش سوا اکا علی جون شهر پلنگ اکا جون ما پافتور اکا جون او میگه نه فهمون شهر پلنگ علی جون پاس جا مثلا علی جون شهر پلنگ شما اکا جون زنده باشه اکا جون ما این نارد مکستم جنگاور ده شهر پلنگ شما شهر نه اکادون رقمی رقم کاسه رقم خولی دو رقم یک شش خولی شیر پلنگو رقم یک شش خولی های ادامه برنا آورد می شیره نه این نه کامبینم هم کاسه شان شیره نه هم کاسه شانه اسپاکی رقم نمیگیری رقم 15 رقم 6 میری علی جون پافتونه چی بو تمام قال سكال جون جون قال ناس شيء بالان لكن كش موجود اون يوم دیگه شو میگم بریم بگیریم اکه اسپاکی رقم یک شش مخوله میگیری یک شش خولی داریم قال سكال جون جون جدت میکنه شیر پلان اکه شیر رقم 5 7 اختاکا 7 میلیون 5 زد 7 زد 400 5 زد 800 دیگه اون که جون بریم دارچی اکه اسپاکی یک دو تا تکن اکه بوبو رقم 4 اختاکا 200 روبل دیگه اون اکه اسپاکی رکت میکنه بچا اکه دولت رقم 2 اختاکا جون 500 دیگه اون بریم دارچی اکه علی جون برو اکه معروف رقمی 3 اکه جون 500 روبل دیگه اون بریم دارچی اسپاکی اکه اسپاکی رقم 1 اکه جون رکت میکنیم شیر پلنگو شیر رو رقم 6 مخوره برین میدون ادامه اوشیدگی اکه علی پلی اکه علی و دیگری گفتم اکه علی اکه شیر پلنگو رقم خوله شیر رقم 6 مخوره اکه جونو اکه اسپاکی اجازه میکنم موضوع ادامه میدیم او اکه سایجون سلام علیکم اکه جون شما شیر پلنگ این نارد مکان بگیم ازش اکه شیر رقم 6 اکه سعید میتون میره شیر پلنگو اکه سعید رقم 6 اکه جون اکه میکنه شیر پلنگ اکه میکنه Musulmanka, как ты, девушка, как ты? Мехнавин. И? Что значит вас так хозяин? Şakan. Haber kacım. Allah şak kijoşu sos ya burbin. ای بچه یا burbin utilizant kacım هم دروغ پیش که گانا داشت falan. نه اول بخواست هر دو ما گفتم بخواست هر تا 11 و 10 و 11 15 ما گفتم پدیل سنه که گفتم سیلکا
Da hamle soğusu mu polis aşkım? Polis ha ders aldı odam da. Eşya. Yok polis aşağı. Akay Aspaki kijoshi akay Aspaki. Akay Saidon şansı var rakete Akay Said. Akay Saidon şansı var rakete şey falan. Dostan. Akay Said Leona. Akay Aspaki rakam ya. Akay Aspaki kijoshi rakacon. Bahçem pul parti ya saçın peşay tamam peşay. Akay Said bilir pul Akay Said'ın pul Akay Aspaki daha kıtırdı da bomba asmanı seçi. Ha uşaq xaym verin xidmətə çıxmaq şey falan. Belə şey falan rakam yakın soyup naduram agam ximo bigim böylemiş. Belə şey falan rakam panzı var rakam şaş verin. Rakam şaş. Au. Ya Akay Said o şavasiya. Kumyon taşımış kan rakam haf. Da. Rakam ya. 12. Rakam 2. 11. Rakam 3. بسیار رقم 4 11 رقم 5 پلانگو 20 اکو بو رقم 6 اکر او شامگن باسیلاک میون هم شرط می رقم 7 شه پلانگو اکو رقم گی رقم یک مفولیه اکاجونو رقم گی شه پلانگو رقم یک مفولیه اکاجونو رقم یک مفولیه اکو رقم گی رقم یک مفولیه من شده داوچ میشی نیست. او اکه اسماکی خولت پول نمی پرتوی خاکا جون. نه شروع نه. آوم بگیم. او اکه اسماکی خیلی پرتو خیا خود درخت مخینه به هیچ شیر بچه. او زمین اکه مگتی ایما بود بگی دمای سوش کن. نه شروع نه. اکه جون که رقم التماس خیلی پول پیش اکه بعضی اکه سعید Akay Said بعد اخیر داخل پولش اومد پولتون اومده باشه. من شروع نه رقم 6 زدم رقم یعنی Akay Aspaki جون Akay تفوق شد falan رقم sattı. Nerede bilmiyorum ya. من شروع نه Akay şey şahslar دیگه نه Akay جون Akay بابا جون Akay yok hoş. Akay بابا جون olmuş sadece olmuş Akay Akay davla şey بچا 400 روبل گردن اونا Akay معروف 400 روبل گردن اونا Akay Aspaki Akay Said جون 800 روبل گردن اونا من şey پلانگو Akay Aspaki 300 پارتو 200 گردن اونا میره şey پلانگو او میگه میرم رقمی هاف 22 رقم یک Akay Aspaki رقم یک Akay Aspaki 30 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 21 اکو بول رقم 1 او شما میگم که مسیبک زاد میگم که دیر اومد شده را بله من رقم 2 ادار نوش شما او شوا بله شی پلانگو بله دارسی گوش انا ها انا هو بله شی پلانگو انا ها انا هو فور پاس یا مثلا که وجودون شور پاس چرا پاس کرده اکاجون اگه کسی رقم 4 بگیره شی پلانگو او میگیم 4 6 Akay Said شما با 4 6 بوده. داوود Akay Said 4 6 شده.
yakın neredeyse şey bachoo akar sayı. Yakın neredeyse akar sayı şey bachoo. Baksam yak zan akar dönmeli. En nar tonu şey falan go. Oş hava şey falan go. Oş hava. Verin darsı borsun benim şey. Aume geçerina aume game. Verin darsı falan go. Akar şey bachoo çoğursal diğer ona. Akar babacığım pas akşam akar babacığım akar dağlar sesler diğer ona. Akar maruf sesler diğer ona. Akar aspaki şey falan. Karta zad 800 meşe 700 diğer ona. Akar sayı şey bachar çoğursal doğru rakami çoğuruş 800 rakami çoğuruş şaşamet çoğursal ne ona kadar. Böyle şeyler rakami de. Rakami de. Bistiyak. Rakami şey falan go anaha 20. Rakami çoğu 20. Rakami 5. Kali partumuş bakı dağılım. Rakami 5. Set adama, set apiste dan. Aume game rakami 6. 20. Rakami half. Çok yıkını. Rakami yak şey falan go. Çok yıkını. 27 adam dıkay. Set adam yok piyonu hava çıkar. Böyle şey falan go. Rakami 6. Rakami şeyler aume game oş hava. Rakami şey oş hava şey da oş hava. Aume game. Akar aspaki jo efita peşke şey falan. Akar aspaki efita peşke. Efita kafo ya şey paça efita peşke. Na mi şey falan go na mi do. Ama tak şey na. Akar 5 milyon piyon aşağı akar şans şey falan go. Akar şans mi ya. Vihit ne tu şey falan go. Ya vihit ne tu şey na. Merin. Akar şey rakam müzel 800 ruble gelmiyor. Akar davlat 200 ruble gelmiyor. Akar maruf 200 ruble gelmiyor. Akar aspaki 800 ruble gelmiyor. Akar sajon ana çoğu şey 200 ruble gelmiyor. Merin şey falan darsı borç mi? Au mega akami 15 akami şey. Akami şaş bistiyak. Akami haf 20. Akami ya 11. Akami 2 11. Akami 3 20. Akami çoğu şey falan go ana gılboz bavuk 20. Akami haf bistiyak. Akami bu akami hame haf şey. Akami 5 bu bistiyak hati. Короче 20 11 20 20 bistiyak. Şey falan go varaşla 300 rubli. Şey falan go vara 300 rubli. Marhal vara müdürü. Şey falan go varaş rakami şaşı rakami pan şaşı şolar rakami haf verin. Akay şehir rakami haf sadı vardı. Yine. Nere şey falan go aspakiyak var. Sade pardon. Akay davlat rakami müdür vara sade pardon. Gavle akay davlat. Akay davlat rakami 2. Verin. Rakami sev çok akay maruf. Çorek ya. Akay saydım. Şey falan go rakami sev şaş holim onda vara 300 rubla. Akay say çor vara utar. Merin. Şey pastel ama bitti. Akay asmaki megan selam ama bitti. Akay maruf hamca da akay nabtin da muşu da akay asmaki metin mera va. Ve kaşo akay namuşu da akay asmaki metin. Akay maruf vesti şey başa. Merin. Akay maruf akay misey. Akay maruf sadır gel akay metin.
اکر دعواجو اختان 100 روبل گرک تر کشه بچه‌ها میریم. او شبکه بده هذا 800 روبل شد فلانگو گلا داوود تا کنه میشه. گلا داوود کاش با دیوارا کاش با دیوارا چون اکر سعی نفهمیدم کاش با دیوارا چه کش مکجون رقم چورا میگه در کش جانم نه بارا خود یا با دیوارا گفتم چورا پاستو اکر معروجون خود 100 روبل گرک تر که اکر سعی 100 روبل گرک که اکر دولت 100 دیگه میشه پانگا رقم نه اکر جون رقم کدام میگه شه فلانگو با میکفون شروع نه رقم میگه با میکفون موش میرن دارشی بوزی باز نه یک اصلا نمیشه بوزی چش میشه شه فلانگو داب تمام میریم این اکر دولت از 100 روبل نمیرسید سراز 300 روبل باشون اکر دیگه میکنه بریم اکر دعوت از 100 روبل میرسه پیش ایوارا رکت کاکاجون رکت میکنه پیش همین وارا شه پلانگو اکر شیر رقمی 7 درو وارد اکاجون ما میونه 500 روبل دیگهش 1800 روبل ویگی شوا اکر رقمی 1 اکر اسپاکی 300 روبل دیگه میمونه میریم اکر دولت شیر بچا 200 روبل دیگه میمونه اکر 370 اکر سعید رقمی 400 دیگه رکت میکنه بچا اکر معروف رقمی 3 اکر معروف رقمی 3 اکر 700 دیگه رکت میکنی میریم دارش بول شکجونو جداد میکنه اکر معروف قطع اکر سعید سالمی پارتیان میریم دارشی اکر معروف میگه که 300 را اکر معروف جون 300 اومده شه بچه ها اکر البرم 300 اومده اکر معروف شه بچه ها 300 اومده که جون میمونه 200 روبل دیگه اکر ما میریم اکر سعید شه بچه ها 300 اختام اومده 200 روبل دیگه او کدو میده شه پلنگو 1800 روبل او شوای رقم 7 میکشون شه پلنگا کفون میکنه میکفون شروع نه کفون میکنه میکفون میکفون موش او اکر حمید نظر و سلام علیکم اکر خوشان شه بچه خوشان اکر حمید جون کفون رقمی 7 بوده کفون اکر مالت کفون رقمی 7 21 رقم 1 اکر اسپاکی دا رقمی 2 اکر دولت 21 رقمی 3 اکر معروف 22 رقمی 4 اکر سعید 21 رقم 5 خاک خنک رقم 6 خیش دواره بود 11 شیر پلنگو بور رقم 3 اکر همینجا حال جو میشه شه بچه اکر تک میسیم رقم 3 22 اوش شما میگیم 21 دا 21 اوش شما میگیم شه پلنگو رقمی 4 میریم اکر معروف جون شه پلنگ اوش چوا او میگیم اکر همینجا میسیم اوش از هیچ کنیست اکر جون دا اوش هم بده تا شه بچه اکر اودام خطی میره شه پلنگو دارشی بولشی اکر سعید پاستور گرد اکر سعید جون پاستور میکشه بچه اکر معروف که داوله او میگه اکر معروف او میگیم نرزیم اکر معروف هوا کتا چای شده رقم 3 زای رقم 4 میشه پلنگو او شوا میزنم یک ادام میزنم یک ادام اکر 6 300 دیگر نمونه اکر جون اکر دولت 100 روبل دیگر نمونه اکر معروف شه باشه 1900 دیگر نمونه اکر اسپاکی 200 روبل دیگر نمونه اکر سعید او میشی میره شه پلنگو رقم 4 اکر سعید رقم 4 شه پلنگو 20 رقم 5
او 30 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 خاکی خنک اکا بو رقم 5 اکای شیر او شاشه بچه میریم درسی بوچه رقم 6 ای نه تومینو شیر پلنگو اکای سایجون شیر پلنگ شیر اینا خفره کجون میریم او میگیم او او اکای سودا سان دوری جو اکای سودا جان میسه رقمو خلوش شیر بچه اکا چون اکای سودا یک میتونه میسه بعد اکا همین ستی روز سیگار میشه وا اکای سایی شیر بچه پافره کجون میریم او شاکده میدوشه پلنگو میره چرا نه رقم 5 رقم 6 میریم اکای شیر تبریک میکنیم تبریک کن بولدبا بریم برای برد یکی کارتر روز داد و اونو صاحب خیلی مبلغ ها زیاد کرد او میگیم اکای سایی جون شیر پلنگ پافتوره کجون پافتور بودای تمام اکای سایی داشته کنیم اکای شیر 800 دیگر 300 داشتید رقم 900 700 دیگر دونه کجون اکای دولت او میشی اکای معروف 1800 دیگر دونه کجون ما اکای اسفاکی 100 روبل دیگر دونه اکای سعی رکت میکنید او خاموش دیگه ما اونجا بالو دیگه اونا شب چی شما کنم خدا انجام تو بدون میرم اکای سعید چی رکت خدای تو جان معلومه که هست درست اکای کانون شبکه 200 روبل رکت خدای پول دونگه کجون نونه او من داشت که پلنگو او میگیم او رقم 6 20 رقم 7 رقم 20 رقم 1 11 شوی پلنگو رقم 2 انا 12 رقم 3 20 رقم 4 شوی پلنگو 11 رقم 5 6 22 اکادنا بو رقم 5 اکارا اوش میگه شوی پلنگو میریم رقم 6 نه او میگیم شده نه او میگیم همه قصه شمالی چون 5 4 گاز اکای ساجو خوش شه بچا اکای حمید همجه دشه بچا اکای حمید همجه دایی اکای حمیدو شبکه 4 و 6 خوله هم بگیری اکای حمید 4 و 6 خوله های بری شب پنگو اکای 5 دا بار اکای 6 بری ای نار توم بینیم شده نار توم بینیم آوا اکای حمید اکای 4 و 6 اکای اکای شیر 1100 دیگر نمونه کجون اکای دولت ایتو اکای حمید اکای 4 6 اکای دکتا میکنیم اکای دولت جو پافتوری اکای معروف شه بچه 1700 دیگر نمونه اکای اسماکی او اکای سعید ای بوجی برو مدن شما میگه اکای دولت جون شه بچه پافتور کجون اکای همین 4 6 شه بچه گیرتون دکتا میکنیم بریم اکای دولت شه پلنگ ده همجایی اکای دولت
او اکای نوزیمی سلام علیکم. شما اکاجون 600 بگه اکا گذاروندم. اکاجون 600 رو بود اوماشه بچه. 600 رو بود اومد. اکای دولت شد فلان همجایی. تمام. اکای دولت همجا داری. اکای 600 و 400 دیگر میمونه. اکای دولت شیر پلان همجا اکای دولت همه اکای ایفیش خفویا به من خودی خرج هستیم. اکای اوچا اکای رقم درام بگیری اکای نوزیم. اکای نوزیم رقم درام بگیری شیر پلان. اکای نوزیم رقم درام بگیری. او اکای سوداز بگیر. اکای سوداز همجا بده. حوض بس اکای سوداز همجا بده. اکای سوداز رقم درام بتون تا اکای سوداز. اکای سوداز رقم درام بتون تا اکای سوداز. نه متویستی. نه جا خد هستی. خیال کردم برافتی. اکای سوداز رقم درام بتون 300 روبل دیگر میمونه. میره شی پلانگو رقمی اکای نوزیم جو یکم اوچر ختی خوری شو. رقم 5000 رقم 6 میریم. رقم 6 21. رقم 7 20. رقم 1 شی پلانگو 20. رقم 2 انا ها 22. رقم 3 12. رقم 4 شی پلانگو 10. رقم 5 شی پلانگو 11. اکاجون بو رقم 2 اکر او شما اکر سوداش با 20 زاد. اکر سوداش شاوزان قدمی وارای 2400 نگی بود ندارم اومدی. نه پرداش توی. بریم اون بگیم شی پلانگو اون بگیم. نه کوم شی پلانگو نه کوم. همه کسا شما دی خون بودن. ما گفتیم اما درمانی می جنگیدی که اکر اسپاکی میگه پاستو. اکر اسپاکی پاستو بشه بچه راکت هم میکنیم شرینا. راکت هم میکنیم. میریم اون بگیم. شیر پلانگو اون بگیم اون. اکای نوزیم جو هم ادام در همینجا بوده اوچرا دا بود. گفت من در همینجا خالیش کنم. میرسی اکای اوچرا دا می اومد که باید رقم دانش شیر پلان. شیرین دار اکای نوزیم جو. اکای نوزیم جو شیر پلان عصبی نمیشه اکای جو. اکای نوزیم جو عصبی نمیشه. میریم. اکای شیر 900 دیگر نمونه. اکای همیجون 200 روبل دیگر نمونه. اکای سودایس انا 800 روبل دیگر نمونه. اکای معروف 1600 دیگر نمونه. اکای اسپاکی راکت هم میکنه چه بچه؟ اکای اسپاکی راکت هم میکنه. اکای اسپاکی شیر پلان راکت هم میکنه. شیر پلانگو اکای اسپاکی پول شما دارم میمون 200 روبل دیگر. میریم رقمی 3. برای چی گیریم میگم. رقمی 3. رقمی 3 21. ها اکا خوندو کی سو بیش همینجا بده بو میتونش دا. رقم 5 شیر پلانگو 22. یا همون فیل رقم خفو بوده رقم 6 12. رقم 7 20. رقم 1 شیر پلانگو خود کی خرد 11 بود. رقم 2 20. اکاجون 21 دویم درجه 22 دوری درجه رقم 5 بود. اکاجون بو رقم اکای 5 اکای شیر میرم رقم 6. او میگم اکای شیر او شما شیر پلان او شوا. کاس میزنه او شما شیر نه او شوا. ولی اکای نوزیجو میگه او شما شیر پلان. او میگه شیر نه او میگه این نارد اکای نوزیم نارد بیدم نارد انسان شو اکای نوزیجو شیر پلان میریم. نارسی بوش شیر نه. به شیر نه رقمی 5000 رقم 6 اکای شیر مورد. بله شیر نه دانسی.
Акай шер 1300 دیگر دونه акаҷон. Акай Ҳамид омеш акаҷон. Акай Судайс 700 рубл дига дونه ака. Акай Маъруф 1500 рубл дига дونه акаҷон. Акай Асфакӣ 100 рубл дига дونه. Ам мереши парангу. 1 2 3 4 5 6 7. Ам мегам рақами 6. Рақами 6 парангу 11. Рақами 7 10. Рақами 1 парангу 10. Рақами 2 широина хоки хунук 11. Рақами 3 акай Маъруф ау 22. Рақами 4 20. Рақами 5 парангу 11. Акаҷон бу рақами 3 акай Маъруф мора ошавгем ба 22 миён кӯни ҳамаро шикаст дад. Мере широина давш боша рақами 4. ау мегем ши парангу ау мегем ошава мегем ошава бали ши парангу ошава. Мере широина давш боша акаҷон ма давш боша. Ҳама каса ошава мере давш акаҷон касе ҳар ки моро ёд кард шояд рӯзе аз рӯзҳо моро ёд кунем. Мере ши парангу мерем давш боша. Накуни широина накунем. Ҳама каса хуш омадем. Ҳама каса хуш омадем ши парангу. Ҳама каса хуш омадем. Мере широина се тахмиш мекунем агбор. Рақами 3 рақами 4 мерем. Наратон бинун. Ши парангу гил дар болои автомат мепарад так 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 так. Мерем. Акай шер 1200 дига дона акаҷон. Эди рақам дорам акаҷон 1100 рубл дига дона акаҷон. Акай Ҳамидҷон 46 пахтор акай Ҳамид. Акай Суда шебача 600 рубл дига дона. Акай Маъруф 1500 карта зад 2000 од меона акаҷон. Акай Асфакӣ омеши. Акай Ҳамид 600 рафт гузарда. Тамом акаҷон мебиниш шебача. Ҳали ведман кун чхалаши то дошан нефам гузарда. Мерем дарс широина мерем дарс. Бале акай Ҳамидҷон шебача пул омадай. Мемонад акаҷон 400 рубли дига. Ау мегем мерем ай рақами 4. Рақами 4 22. Рақами 5 шер парангу 21. Рақами 6 шер парангу 21. Рақами 7 шер парангу 20. Ана гулбоз маво ана дилдоз мадор рақами 1 шер парангу 21. Рақами 3 чига памо 21. Рақами 3 20. Рақами 4 21. 21 мегирем акаҷону 20 камонем. Ира мегирем. Ира мемонем. Рақами 4 22 ошша мегем рақами 4 22. Ау мегем рақами 5 шер парангу. Рақами 4 зад рақами 5 4 ки буд 4 4 4 акай Ҳамид. Акай Ҳамидҷон ошава шебача ошичава. Мерем дарси. Ау мегем акай Ҳамидҷон ошичава рақами 4 зад баромад кард рақами 4 шебача рақами 4 баромад кард. Акай Асфакӣ тамада личка акай Асфакӣ баъди икон чиз мекашем шебача. Икон личит мекашем. Ҳозир ой шебача ракета мекунем личит мекашем шебалан. Ракета мекунем личит мекашем ай док акаҷони ма. Мерем. Хем мумкин дамо нест шебалан. Хем мумкин нест. Мерем шебалангу гап тамом. Шебалангу мерем акай шер 900 дига дона акаҷон. Акай Ҳамид 800 рубл дига дона акаҷон 400. Акай Судайс 500 рубл дига дона. Акай Маъруф 1900 дига дона. Акай Асфакӣ ракета мекунем шебалан. Акай Асфакӣ ракета мекунем айкон личит мекашем. Мерем шебаланга акай Асфакӣ зад мекунем шебалангу. Тамом бозиро давом мешавад широина.
اکای اسمکی چوشی اکای اسمکی خوبه اکای ابوبکر جون سلام علیکم اکای جون چیزی خدا کام سوستینگ اکای اسمکی ساعت دو بود خدا میمونش اوش میشه پلنگو 14 رقم پنج بریم رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 مثلا کنم برا ده برا نشده سه چکار کرد باکو جو رقم 2 22 رقم 3 20 رقم 4 23 اکالیون بور رقم 4 او شبکه همین میگه من نه اوتو اکای سودا ازار که نه رقم 5 بریم شپالانگو رقم 5 بریم او میگه شپالانگو او میگه ایگلا دا اون تا کنیم کپون خونه شهر کردیم اکای اسمکی جو پاستوری اکای جو ما پاستوری هفت پاس هفت همتون در اکای نوزیمی رقم هفت همه گیری اکای نوزیمی رقم هفت همه گیری شه بچه لیچ کاش اکای اسمکی جو او لیچ کشیدن نمیتون اکای اسمکی جون او بوشی لیچ کشیدن نمیتون شه پرن ممکن نیست هم مدوشری نه ممکن نیست اکای جون ما اکای جون 2 ساعت میپرتوفی ساعت میمون لیچ میکشیدن ساعت روبل پارت اکای جون مودم ممکن نیست اکای جون مو گفتگن که وقت اودم او لیچ میگن لیچ نمیکشی شه پرن او بوشا لیچ نمیکشی میرن شه پرنگو میختم ساعت روبل پارت 10 ساعت رو نپاختی پاس تمام اکای اسمکی جو شما شه پرن اکای ابوبکر همینجا در اکای ابوبکر میرین اکای شیر هفت پاس کرده میمونه 800 روبل دیگهش اکای حمید ایمورا میمونه 1200 روبل دیگهش اکای سودای سیمورا میمونه شه بچه را 400 روبل دیگهش او اکای ابوبکر رقمی یک مخوله ده بزن میگیشه اکای معروف ایمورا میمونه 1800 روبل دیگهش اکای نوزیمی اکای نوزمی رقمی 2 اکتا کجا میمونه تا کجا میمونه 100 روبل دیگه ادو میگم رقمی چند رقمی 7 رقمی 7 اکتا کجا میمونه 100 روبل دیگه میگیش اکای ابوبکر رقمی 6 رقمی 1 هم میتونه کجا نکته کنیم اکای ابوبکر رقمی 1 اکای تا میگه کجا بوزیرا میدونیم بوزیرا میدونیم شه پلانگو گپ تمام بوزیرا میدونیم شه پلانگو گپ تمام اکا بکشن آنها اکای ابوبکر پولش اما میمونه 300 روبل دیگه میرن شروع نار رقم 4 اکای همین زد رقم 5 میرم او میگیم رقم 5 اکای ابوبکر پول دو کجا رقم 5 11 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 خب بیرو جان شه پلنگو بور رقم 7 اکا با 21 زدای 10 20 20 او شبک مکر میرم رقمی
یک اون بگیم این نفتون میشه پلنگو نفتون بینم همه کتاق شما شروع نه همه کتاق شما دیم گلا دعو سا کردیم که خونتخون شه پلنگو سا کردیم اکای نزدیک نزدیک جو اکای سلام علیکم شما شه پلنگ ای اون بگیم شروع نه اون بگیم همه کتاق شما شه پلنگو همه کتاق شما با کانال عزیز کلیکاتیجی نده شد تا کانال بام هم دامیلوس براد جانو اکای ادمت رحمان او نرد بیم اکای ادمت جان شما شه پلنگ رقم اینی هفت لعنتی رقم دو میری شه پلنگو رقم دو میری زنده باشین شروع نه زنده باشین یک گلا دعو تا کردین کو اکا جانو یک کفون از سال کردین اکای شهر میونه 700 روبل دیگهش اکای همین دیمور میونه انا 1000 دیگهش اکای سودای سیمون میونه 300 روبل دیگهش ای در کسبخه نرد بینم اکای معروف شریف پلنگ میونه 1700 دیگهش نرد بینم اکای نظمی کارتا 600 دیگه میونه اکای ابوبکر شریف پلنگ میونه 200 روبل دیگهش ای او میگم اکای ابوبکر اکا جونه که میخوام موزیک هم دا او شبونه اوچاد نیستم بگین که بنویستون دیر نشوه رقم یک انا ها دا رقم دو 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 شیر پلنگو خاکی خنک 11 رقم 6 20 رقم 7 شیر پلنگو او 22 آدمی که همه را پاس کرده اکای شیر اکای شیر او شامگه میرم رقم 1 بو اکای نازمی او شچوا اکای نازمی اکای نازمی و اون میگن شیر پلنگ اون میگن اکای نازمی اون میگن او شواتا میره جولا دا او تا کردیم اکا جونو من از شما خفا من بلوگ شما چرا بعد اکای نازمی 7 دادگی رفتگی اکای نازمی 70 اکای نازمی دادگی رقم بود بگیر اکا جون اون میگن شیر پلنگو چرا شما لایک نمیمونید اکا جونو شیر پلنگو من از شما خفا رقم 7 رقم 1 بریم شما چرا با کانال من لایک نمیگذارید من بلوگ بچه به من لایک مونه من بلوگ مرش نه هفته اکای نازمی odam da چه خودتون تشریف بچه اکای شیر پلنگ میونه 600 روبل دیگه اکای حمید 800 روبل دیگه اکای سودایش 200 دیگه اکای جون اکای معروف 1600 دیگه شیر پلنگ اکای نازمی 600 دوش کارتا 1100 دیگه میمونه اکای ابوبکر جون من 100 روبل دیگه شونه نرد مکای ابوبکر گلا دا او تا که رقم یک کشیدم که سال کنید کارتا را رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شیر پلنگو خاکی خنک با 22 شیر پلنگو ایا میگه اما که اکوی فرا جنگ دنکو همه پرش همه بیش 1800 میشه فرا 300 روبلی شیر پلنگو یک میدونی فرا پر میکنیم کس میده کنکرد میدونه اوش شوا فرا او اکا همین 4 6 میشه این نرد بینم شیر پلنگو فرا شه رقم 1 رقم 7 یک نشون داد رقم 2 میرین اکای حمید رقم 4 6 بازار نو اکای حمیدجون 800 دوری خده اکای سودایس رقم 2 اکای معروف شیر پلنگ رقم 3 رقم 5 اکای کی بود رقم 5 اکای شیر رقم 5 دوباره نمیدونی اکای شیر اکای نوزیجون صاحب شما پرسیم نگه داخل میتون و میدونم میریم اکا جونو اگر اکای رقم 5 اکای شیر نداره میتون اکای نوزیم میره شیر پلنگو اکای نزیم کنید بخش اکا جونو اکای شیر رقم 5 بود اکای شیر رقم 5 اکا جونو هم ادروم از به 1800 روبل یک کدوم میزنه که اکا جونو او شکی شوا یک گلا دا او تا کردیم باید همیشه او بخیر شیر پلنگو میریم میره شیر پلنگو ما 100 میپرتیم گو اکای سوداجون خود 100 میپرتیم خیلی بود نمیبینیم گو اکای سوداجون خود 100 روبل میپرتیم شیر پلنگ میریم دارشی
акай Судаҷон хай ягон страховкаам паҳду даҳле шаки бозӣ кардан канала гарнав гаркаресем бозира давом битем шефаланго ана гулбоғи ба боғ ана дилдоғи ба доғ ана ёрум ба суроғ ай на чорхоли ау чорхоли не чора соҳиб дорад мере шерои нар шерпаланго шерои нар рақами як нишон дар рақами ду мерем гилла дао та кардем капона сар кардем акаҷоно шерпаланго шерои нар кадом мезанку 1800 оша мерем акай ҳамин 200 дигар мунакаҷон ду рақам дуровардӣ анаҳа акай суда 100 дигар рақам мекунӣ акаҷони ма анаҳа акай ин маъруф рақами 3 шерпаланг гап тамом 1300 дигар мунакаҷони ма акай шер 300 дигар мунакаҷони ма дартон бинум як бор дигар акай ҳамиҷон 46 200 акай суда 100 мепард акай маъруфҷон 1300 акай шер 300 рубл дигар мере шерпаланго рақами 2 мекафонум шерпаланго рақами 2 мекафонум кас мезан ошава 1800 рубл мере шерои нар рақами 2 акай суда аст рақами 7 нолай рақами 7 худиш дар бозӣ буд шербача рақами 7 худиш дар бозӣ буд рақами 7 як 7 худиш вара буд рақами 7 нол нест рақами 7 1100 дорад рақами 2 шерпаланго 20 рақами 3 22 рақами 4 21 рақами 5 20 рақами 6 10 рақами 7 12 рақами 1 худиш дар вара буд 11 акаҷоно шерпаланго бурди рақами 3 акай маъруф ау мегем шерпаланг ау мегем 11 20 21 20 ана қаваристон ошам мегем акай маъруфа акай суда аст пафтори шербача акай тамекунем мерем бозида давом рушд нартон шерпаланго нартон бинам ҳама каса хуш омадем акай дастуҷо нафаҳмед шербача чӣ ранги ма акай суда аст шербача пафтори акай суда аст ау мегем пафто мегам мо мере шерои нар гила дао та карем капона сар карем шерпаланго мерем дарши шерпаланго мерем дарши рақами 3 рақами 4 акай маъруф рақами эфеш капоя чи ау нагу акай маъруф ау мегем нард бинам акай маъруфҷон рақами зади сира ау карда одама хавотир мекунӣ мо мегӯ ахирсанда судаист рафт тамом акай судаҷон шерпаланҷон роҳӣ карда бошед ки вай омадагия акаҷон гум намешавад мерем акай шерм акай шер 200 дигар мемона акай ҳамиҷон оо акай суда аст 300 рубл пафти 100 рубл дигар мемона акай маъруф 1300 дошти 2300 дошти плюс 1800 3000 мемона акай маъруфи ма акай нозимӣ 1000 дигар мемона акай абубакр оо акаҷони ма оо ана ҳа гулбоғи ба боғ ана дилдоғи ба доғ рақами 4 шерпаланго 22 рақами 5 20 рақами 6 21 рақами 7 20 тоист рақами 1 22 рақами 2 20 рақами 3 20 акаҷоно 22 20 мегирем 21 мегирем 20 мегирем 20 мегирем 20 мегирем акоҳои барадро марҳамат барра ура 7 ура акаҷоно барра о акай ноҳамид гуфта 6 бара акай ҳамиҷон ракета мекунем шерпаланго бараш рақами 4 рақами 1 мерем акай ҳамид рақами 6 мерем акай судаҷон ракета кадан мегирем акаҷон акай судааш ракета кадан мегирем як дастгирӣ кардум дар комментуш дар WhatsApp навистам акай судааш рақами 2
میرین شیر پلنگو اکای نوزی شریف افسر گیر اکای معروف رقم سه صاحب داره شیر پلنگو سه صاحب داره رقم 5 اکای شیر پلنگ همینجا اکای شیر همینجا رقم 7 اکای نوزی پاسش وارد چانسمی وارد 300 روبلی اکای نوزی وارد 300 روبلی یکم ور رقم نوزی هفتگی ولی که اکای نوزی چی میگه اکای نظیم شیر پاس رقم 5 خولیش شیر پلنگو وارد چانسمی اکای نوزی وارد 300 اکای نوزی تو اول رقم خطا میگه او خاکجون نوزی هفت وارا اکای نظیم رقم 5 شیر پلنگو رکتا میکنیم اکای نوزی تمام اکای نوزی 7 دادم تا اکای نوزی 7 اکای نوزی رقم 7 دادم رقم 5 اکای نظیم دادگی شو میره شیر پلنگو اون میگن شیر پلنگو اون میگن انا ها اوخه اکای نوزی رقم 5 7 ایتی اما چه تا 5 بودم مو اکا دا او چه بود دادم شرا اون میگن 5 اما بعد اکای نوزی اکای نظیم 5 اختار رکتا میکشه بچا رقم 7 اکای نوزی اکادم رقم اختون حوز نگیرید چه رقم معلوم نمیشه شیر پلنگو گپ تمام میره شیر دار اکای همین دا پولش اومده اکای سودای تا پولش نمیومده اکای سودای 200 روبل دیگه رکتا میکنیم اکای نوزیم 300 روبل دیگه رکتا میکنیم نظیم تویست اکای نوزمی تا شیر پلنگ رقمی 7 دادگی میشه اکای نوزمی رقمی 7 نوزمی نارد بینم اکای نوزمی انا گلباغ و با انا دلداغ و دو اکای نوزمی جو خفنه جو اکو پیش هشمو وارا میگن او رقم استراخوف کدام اکا جو شو رقم استون نگیریم دکی بودم بین شیر پلنگو رقمی 4 یک وارا 4 نشون رقم 5 میریم انا ها کاس میزنه 1800 روبل اوش شوا دادگیر 1800 روبل اوش شیر پلنگو یاسم رسونه 1800 اکاجونو پلو را میگذارونیم با میکافونیم پلو را میگذارونیم اکای همیجون 500 روی که اکاجون ما میمونه تا درجه چند داشتیم او بدی 200 روبل دیگر اکاجون میمونه اکای سودایس 200 دیگر اکتا میکنی اکای سودایس 200 روبل اکتا میکنی بچا 200 روبل اکتا میکنی میریم اکای معروف شیر پلنگ اکای معروف 3000 دو 2700 دیگر میمونه میریم دالشی اکای نوزمی رقمی 7 شیر پلنگ 1700 دیگر میمونه میریم دالشی اکای نظیم رکتا میکنیم انا میریم بس نفر اکای نظیم اجداد میکنیم اکای سودایس اجداد میکنیم اکای سودایس 200 دیگر رکتا میکنیم شیر پلنگ اکای سودایس 200 دیگر رکتا میکنیم اکای نظیم 300 دیگر میریم نظیمی اکای نظیم میریم اکای نظیم موزیگار اکای نظیمی اکای نظیم موزیگاره زبان دوم دیگه نزاشید میریم دالشی شیر پلنگو میریم دالشی اکای نوزمی پولش اومده او شدیم اکای سودایس ده همجه اکای 200 روبل موندگی رکتا کشیروچه با میکافونومش اکای سودایس 200 روبل موندگی رکتا میکافونومش نکنه اکای جون رقم پاس میکنم شیر پلنگ اکاجونو
Akay suda eskişehir aka peşaytı odamın badı tı parfat xırmondi. Akay sudayız. Şey palangam akay sudayız senin siz kunjal mekan aşağı akşam pas mekan akajonu. Mere ve akşamı ayşe رو mekanşına koyup ziyade mekanşa. رقم 2 رقم 2 akay sudaysa رقم 2 akay sudaysa. Yaklaşım böyle daha bir şey var. Ben var abi canım. Nük hayır dağılma taneli çok iyi. Ola mı kıvırken şey falan go akay sudaysa cidat kadın kan çil skun cidat kadın puluş ne yoma. Dur ama günde akay nozim etti. Akay nozim rakam 2 rabıtım ta. Akay nozim rakam 2 rabıtım ta. O. Akay nozim rakam 2 hafta ihta kajom. Hafsa doşu çorsa diğer nemuna. Akay sudat هم سال بدگیش میمونا. 5 اختا akay nazim 5 ما درا گفتم درا پروش نمیاد. میره شه پلنگا رقم 4. ای 4 شده رقم 5 سویش. رقم 5. او 32. رقم 6. 20. رقم 7. 10. رقم 1. 21. رقم 2. 20. رقم 3. 21. رقم 4. خود کی خنه. اکا بول رقم 5 اکا او شامگیم با 32 میلیون پول هم اتشکال. میره شه پلنگو دار شی یا رقم جوجو میکنیم میره تو زنت کنیم. او شامگیم یک پاس. گاب مز اکا باکجون خشون شه پلنگ. نارد بیم اکجون زنده باش اکجون اکای نوزمی رقم 5 رقم یک همه گیری. زار. akay nozimi رقم 1 همه گیری شه پلنگ داوودی پلاستوی. 5 صحیح داره داوودی پلاستو اکای شرای. نه. نوزمی نگفته akay nazim تویست. میره شروع نه. شر پلنگو گفت تمام رقم 6 میریم. نه akar o şama şer پلنگو o şama. میریم. بله نوزیم 5 اختار. akay nazim داوودی پلاستو رقم 1 کبوتر بود بزرگ میکنی. میره شه پلنگو. دیگه بخونم. دکودم شر. 5 امیر داوودی پلاستوی. سال دیگه میمونه. بریم دارش. akay hamid رقم 4 رقم 6 تصادر او میشه بریم دارش. akay sudayız رقم 2 امیر akay او میشه بریم دارشی. akay ما روح رقم 3 2600 دیگه میمونه. nazim iduf akay تو 5 نه 5 دوباره همون بود. iduf رقم 1 کمتیم. بریم akay nozimi nazim نه akay nozimi رقم 7 300 دیگه دونه کجون بریم. akay abubakar شیر پلنگو akay nazim داوودی پلاستو رقم 5 صاحب داره داوودی پلاستو رقم 5 صاحب داره رقم 1 همه گیری اکا akay nazim رقم 1 داوودی پلاستو بتومد اکا akay nazim رقم 1 احتیاج کجون 1800 1700 میمونه. شیر پلنگو ما میخیزیم اگه 10 15 پاس میون شوگیل دادم نمیشنیم کجون بش. رقم 6 شو. اگه پول پاس بیا که شیر تماشا کنم. این برنامه خیلی میکنه.
میریم شیرپلنگو او بگیم شیرپلنگو رفتیم رقمی 6 شد Ama şikayet diyorum. Salam aleyküm Ako, salam aleyküm şerpalango vakti Nazim yaka gir guftan. Doğruş هم yakın. Tamam Ako, rakami şaş mekşin, rakami 15? Tamam 6 شد Çıkıyor. 15 6 شد 6 شد Rakami şaş şerpalango 11 rakami haf Ako'y ma Au megim seta Abosi garmi rakami yak şerpalango خب که خنه دا رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 22 رقمی 4 اکوی ما 21 رقمی 5 باشه اکوی ما خب که خنه دا اکا جانو بول رقمی 7 اکوی ما با 3 تکرار زد اوشا که جانو شوا او میگه میره ما رقم یا نار کنگی نمی اکوی ما زینگا باشه شیرپلنگو زینگا باشه اکوی نار کنگی نمی اکای سوال مراد ما اکا جان نفهمیدون گفتا نارد بینم اکای سوال مراد زینگا باشه او شوا رقمی 7 با 3 تکرار میگیم او شوا اکای نوزیمی رقمی 7 اکای معروف رقمی 3 رقمی 2 اکای ما اکای سوداش رقمی 2 هفتره یو پار اکای سوداش هفتر یو پاس شیرپلان اکای سوداش رقمی 2 اکای حمید 4 و 6 هفتر یو پاس اکای حمید اکای حمید 4 و 6 هفتر یا اکا جان یو پاس میمونه شیرپلنگو میبره اول بیا اکا و اکا جواب نداده است رقمی 1 میره رقمی 2 خولیه شیرپلنگو رقمی 2 خولیه رقمی 2 در یکم اکا نیست بگیرش رقمی 2 شیرپلنگو خولیه رقمی 2 درگیر اکای نوزیمی رقم 1 هم اخته اکا اکای نوزیمی رقم 1 هم اخته شیرپلنگ الو چی با کروچ اکو اکای معروف 2 و 3 بدای درا اکای معروف دادن شیرپلنگو 2 اکای معروف های تمام گاب تمام شیرپلنگو گاب تمام اکای نظیم 1700 داشتی اکای 1600 میشود شیرپلنگ اکای حمید جان شیرپلنگ راکت هم اکنیم اکای حمید اکا جان راکت هم اکنیم اکای نوزیمی رقمی 7 200 رو بلد میمونه اکا جانی ما اکای معروف 2 و 3 2600 اکا جان 2400 میمونه درا دا اکای معروف دادیم اکای ای رفت شیرپلنگ اکای حمید دوزی راکت هم اکنه اکای شیر او میشیم اکا جانی ما ای اکا جان 800 میمونه رقمی 7 800 میمونه اکا جان 300 داشتی 200 نه 100 میمونه اگه نه اکا جان ما 800 شیرپلنگ میمونه 300 داشتی اکاش 700 تمام اکا نوی سوندموش 300 داشت 600 دیگه زد که
акай ҳамида нигоҳ мекунем акай ҳамид акай ҳамидҷон 300 мемуна акаҷон омад тамом шерпалангои рақам як мекафонум шерпаланго гап тамом айдига гап рақами 20 рақами 2 20 рақами 3 шерпаланго 21 рақами 4 акоима ау мегем 31 рақами 5 акоима 20 рақами 6 ака омад сумуд 21 рақами 7 мебинем акаҷоно хоки хунук да акаҷоно бурди рақами 4 ака ба 31 задаи о шава мегем мерем рақами 5 о шава рақами 4 ба 31 натон бинуме аку рақами 4 акай ҳамид оши чава шерпаланд о шава акай ҳамид диди ака сумуд омад картад зад акаи ҳама тақдири насиб надад бинуме ака зинда боша акои ма зинда боша шерпаланго зинда боше акай шер рақами 5 пафторӣ акай шер рақами 5 акаҷони ма пафторӣ акай шер ау мегем шерпаланго акай шера мепурсем ку пафтора ё не акай шер оли ака соҳиб дора рақами 5 акай ҳами соати 11 дар ҳами рақам шута дар ҳами бари боло на поён мехӯрад на боло акай шер акай нозимӣ рақами 5 айхуда шерпаланд хушомади акай шер хушомади акаҷони ман хушомади шерпаланд ҳазор раҳмат ки хатимо мебозӣ акай нозимӣ ракета мекунӣ ака акай нозимӣ мерем рақами 5 шерпаланго натоминуякоима акай нозимӣ ракета мекунӣ шерпаланд 800 дорем ку ака ба рақами 7 боз дорӣ акай нозимӣ ба рақами 7 боз дорӣ акай нозимиҷон ба рақами 7 бозӣ дорӣ ака бале тамом акаҷон менависам бахшиш ака рақами 57 айхта акаҷон ман ака қисми ҳисобкитоб акай нозӣ 1600 не 1500 мемона рақами 1 акай нозимӣ рақами 75 600 мемона акаҷони ма акай маъруфҷон 2 айхта шерпаланд 2200 мемона 2400 буд акай ҳамиҷон 900 дори акаҷон 700 мемона 2 рақам айхта шерпаланд зинда боша акои ма хушомаде шерпаланд маълим яке гапҳо хато мегӯям боз мо иш кунем рақами 5 10 рақами 6 шерпаланд 11 рақами 7 акои ма 20 рақами 1 шерпаланго 22 рақами 2 акои ма хоки хунук 12 рақами 3 шерпаланго хоки хунук 10 рақами 4 боша акои ма ау мегем 11 акаҷоно бурди рақами 1 ака ба 21 ба 22 зада акаро шума мегем мерем рақами 2 зинда боша акои ма зинда боша шерпаланго ошибка рамши дафеш 2 телефона ноутбука шерпаланго мемоне қафо мекунем айса мебинем ако даврои 41-42 нест ки ака чизе 5 минут пеш идаги буд ва мо натонем дида бози ака илми техника технология мегӯям шерпаланд метони ки ака я ҳафта вақта қафо моли да я ҳафта чико киди хушомаде шерпаланго хушомаде хушомаде акои ман ау мегем мерем шер мемонем мебарем шерпаланго рақами 2 мерем кадом медана ошак ҷону шава
ناتون بینم اکوی ما ناتون بینم اکوی ما زنده باشه شد پلنگو زنده باشه اکا جانو قسمی حساب کتاب اکای نجمی 1500 زدی اکا جان 2100 میشه 2000 آواد میمونه اکا جان ما رقم یک 2000 آواد اکای نظیم 75 400 میمونه اکا جان ما اکای معروف جان 2000 آواد میمونه اکا جان ما اکای همی جان 500 میمونه شد پلنگو ناتون بینم اکوی ما ناتون بینم رقم دو او میگه ما رقم دو میکفونیم 21 رقم 3 شیر پلنگو 11 رقم 4 اکوی ما 20 رقم 5 شیر پلنگو خاک خنک 20 رقم 6 سیون کرولش ندوده 20 رقم 7 شیر پلنگو رقم 7 11 رقم 1 ریشن شبازی شیر پلنگو او میگیم با 33 زده رقم 1 اوشک جان شما کدن هست رقم 1 کدن هست اوشک جان شما شیر پلنگ این دفعه با 31 زد با 31 نرتون بینیم اکوی ما زنده باشه شیر پلنگو زنده باشه همه تونده بود بوریا دو پاس اکای معروف گفته دو پاس در کی میگیره شیر پلنگو اکای معروف گفته دو پاس اکو دو پاس تا شیر پلنگو رقم دو خوله کدوم میگم ما بگم ما میتمش یکم همو دام دا اکدونو او چرا یگون چی نیست رقم در کی میگیره اکای بیروز دا اخد تمام شیر پلنگ اکای بیروز دا اکای شیر پلنگ راکت میکنه رقم دا اکای بیروز زنده باشه اکوی ما شیر پلنگو میمونیم میبریم شیر پلنگو میگیریم میریم رقم دو ناتون بینم اکوی ما ناتون بینم زنده باشه اکوی ما زنده باشه شیر پلنگو زنده باشه قسمی حساب کتاب اکای نظیم رقم 1 اخته 2500 میمونه شیر پلنگ 2500 میمونه شیر اینا اکای نظمی 75 اخته شیر پلنگ 200 میمونه اکا جانی ما اکای معروف 3 اخته شیر پلنگ رقم 3 اخته اکای ما 1900 میمونه 1900 میمونه اکا جانی ما اکای همی جان 300 میمونه کنو دیگه نمیخری بمونو خب بینم اولی بیاخ تاقوت ساخت نوا بیاخی اولی پادنالات کتیم تاقوت زایوات هدی اکای بیروز 400 مونه اکای بیروز رقم ده اخته 300 میمونه نارتون بینم اکو تمام میکفونه ما رقم دو کدوم میزنه اوشک جون شوا رقم دو اکو 22 رقم 3 شیر پلنگو 10 رقم 4 اکوی ما خاک خنک 11 رقم 5 شیر پلنگو 20 رقم 6 شیر پلنگو خاک خنک 20 رقم 7 بول رقم 10 شیر پلنگو 20 رقم 1 گوشه شیر پلنگو ریشنش بازی خاک خنک 11 اکوی ما بول رقم 10 اکای بیروز آو شما میگه میریم رقم 3 با 22 زده نرد بینم اکای بیروز دست حساب داری شیر پلنگو زنده باشه اکوی ما گفت تو ندارم اکوی ما زنده باشه شیر پلنگو او شما میگه اکای بیروز با رقم 2 با 22 زد یک پاس 2000 راکت اکا واتساپ دامه نوشته اکای نظیم واتساپ دامه نوشته شیر پلنگ راکت واتساپ دامه نوشته شیر پلنگ راکت اکو رقم 1 خوله شیر پلنگو اکوی بوزینگا رقم 1 مو خوله اکو اکا باشو مرحمت رقم 1 خوله 2500 چون داری اکا
اکای نظیم 2500 تومان داری شیرپلنگ رقم یک پاس کده شیرپلنگو رقم یک خولی اکوی بودینگر بوشه مرحمت به نرکن بیلومه اکوی ما زنده بوشه شیرپلنگو زنده بوشه میمونیم شیرپلنگو دو تقسیم میکنیم رقم یک دیگم اکا نیسته شیرپلنگو رقم یک دا رقم یک دیگم اکای طلبگو نیست شیرپلنگو رقم یک نرکن بینوم اکوی ما نرکن بینوم زنده بوشه اکوی ما خیلی اکا چیکو میکنیم اکای نظیم همه نویسیم اکای بیروز را یک دا اخته شیرپلنگ یک هم اخته شیرپلنگ اکای نظیم 2500 تومان دو روز دستیم شیرپلنگ اکای نوزیم خال میزنیم شیرپلنگ اکای نیزم 75 اخته شیرپلنگ او میشیم شیرینا اکای معروف جون رقم 3800 میموند اکا جونی ما اکای بهروز رقم 900 700 میموند 2500 اکای حمید 46 شیرپلنگ 100 میموند برو ما راکت اکا 2500 رو رقم 3 شیرپلنگو 20 رقم 4 اکوی ما رقم 4 20 رقم 5 شیرپلنگو خاک خنل 12 رقم 6 11 اکای نوزیم سلام علیکم حجم رقم 7 20 حجم چند روز تکتون شما چند؟ خاک خنل 10 رقم 2 بوشک دوولیم هزار دوری خدک حجم 11 اکوی ورادرو مرحمت میکنیم 21 ورا کده شیرپلنگو رقم 3 و رقم 4 بوزی کدام میگه رقم یا؟ پاس گفت شد تا بیروز رو داریم اونجا خیلی پاس بود یک پاس دا یک پاس بود شاکا جون شیرپلنگو ورا می نویسیم اکای بخا اکای بهروز جون شیرپلنگ 400 پرتفتی و علیکم سلام اکای اصلا خوش آمدی 700 شم اینجا 1700 کارت دیگه چند سال از اونی 600 2100 چی 2100 2000 شما با فهمیدی یا رقم رو بوش کردیم 2000 شما با اینا بو بوزاد فهمیدی 600 فهمیدی یا رقم رو درو وردم 2500 شما بخشش اکا تمام اکا بهروز جون تمام اکا همه فهمی تمام اکا ورشید شیرپلنگو ورا 300 روبلی ورا شدگ رقمی 3 و رقمی 4 اکوی ورادرو هسته یکم خواست اکا بهروز دو ورا اکای اصلا خوش آمدی شیرپلنگ قبل نیست اکا اصلا میگه 200 دور نگو رقم خوریشی تیمان دارا تمام اکا اصلا رقمی 75 نمیگیری اگم چه اکا اصلا نوارا اکا اصلا گوش نوارا میگه 200 رو گذارم میگه اکای حمید اکوی ورادرو اکای معروف ورده یکم رقم دیگه نمیگیری اکو اکای حمید یکم رقم تا بدرورم دا ورا اکای حمید 6 تا بدرورم یا رقم دا اکای بهروز گرفته تموم او شیرپلنگو میریم اکای حمید رقم 6 اکای حمید رقم 6 اکای حمید رقم 6 اکو یکم خوشما نیست در چوی اکوی ما یکم اکم باشه رقمی 751 خولیا 751 خولیا شیرپلنگو اکوی بوزینگار 751 خولیا شیرپلنگو 300 روبلی بارا موزیکا 300 روبلی بارا مرحمت میکنیم اکوی رقمگیر یکم اکا باشه مرحمت نکن بینیم اکوی ما شیرپلنگو رقمی 751 خولیای بوزیدا 5 هم گیر بیتا اکای بهروز 5 من
اوشکن هیچ اکای لویر جون 11 آدم رقم 5 اکای بهروز گرفته رقم 7 همه گیری 7 یا ها چرا خبر اکای بهروز دنیا ها دنیا خبر اوه بول بگیر نگاه بو میگم اکوی ما اکای لویر جون 7 همه گیری اکای لویر جون رقم 7 همه گیری در ورا 300 روبلی شیر پلنگو 300 روبلی ورا شیر پلنگو منویسیم اکای بهروز ها بنویس 2.5 ورا دا گرفته میمونیم شیر پلنگو میبریم نه حجی همون اکای بهروز خودش میگیره 5 2.5 اکای بهروز تموم اکای اگم اکای خوشما نباشه کدوم اکای نوزی پول نیومده رقم 3 خشا نشون دو در 4 میریم شیر پلنگو از 4 میریم آبش پاس نوزی خدمه که نوزی اوش دیگه شما میارم اوی 4 شیر پلنگو 5 6 2 ولی آدم بکی 3 بافیم هست 1 2 3 4 5 4 6 تمام یک هفت خلی شیر پلنگو 4 شیر پلنگو کدوم میزنه و شکی جون شوا شیر پلنگو چندیه 300 روبل چند تا زمان شکاست 1200 روبل ویگریشت اکا حساب کتاب اکای بهروز جون در رقم دو و اکا جون 100 میمونه اکای همی جون رقم 6200 راکت اکا جون او میشیم یک کدوم میزنه و شکی جون شوا 1200 روبل رقم 4 شیر پلنگو 21 رقم 5 اکوی ما 10 رقم 6 شیر پلنگو او میگیم 33 رقم 10 اکوی ما خاک خنک 10 رقم 3 باشه اکوی ما 20 اکا جانو بردی رقم 6 اکوی ما اکای 6 با 33 زده او شما میگیم اکا او شما میریم رقم 7 او شای نه اکا داشت رقم هایی که بازی نداشت اکای بهروز جان رقمات پفتورد اکای بهروز جان 100 روبل داری اکا جانی ما اکوی ما 7.5 خولیت شیر پلنگو 7.5 خولیت خب اکای نوزی جون شیر پلنگ نوزمی 7.5 خولیت اکوی ما شای شیر نار آدمای بازینگر نیسته اکا جان رقم 7.5 خولیت اکای بهروز جان پفتوری 5 گیره اصلا 5 اکای اصلا 7 خولیت شیر پلنگو 7 خولیت شیر نار 7 خولیت اکو مرحمت میکنیم یک دو پفتور اکا جان بهروز تمام 100 روبل داره که تمام کنی تمام شیر پلنگ رقم 7 خولیت اکوی اگم بازینگر بشه مرحمت شیر پلنگو تماشا بینا اکوی ما اکای همی چورش پفتور کن اکای همی داد رقم چورش رقم اکای همی جون چورش شیر بچه اختیار 1200 دادی میمونه 1000 دیگر اکا جون او میگیم میرین داشت اکا جون ما اکای بهروز شیر پلنگ اکای بهروز رقم 2 یک اکا جون اختیار اکا جون راکت هم میکنی بو میرین داشتی اکای معروف شیر پلنگ او اکای معروف رقم 3 شیر نار اختیار اکا جون 1700 میمونه انا هو اکای نوزی تمام شیر پلنگو رقم 7 خولیت شیر پلنگو اکای 5 اکای اصلان میتیم اکای اصلان رقم 5 100 دیگر نمونه که 200 داشتی رقم 7 خولیت شیر پلنگو رقم 7 مرحمت میکنه بسوی رقم 7 اکا جانو بوزینگارو اکای نوزی میگه 200 خول میبینه اکای نوزی جون حالی میبینی ما چی میبینی؟ شیر ای تمام شیر پلنگو رقم 7 کی میگیره کوی ما رقم 7 کی میگیره اکای بهروز شیر بچه 300 روی که 200 دیگر نمونه اکا جون اکای دلیر 7 اکای دلیر راکت میکنه اکای دلیر رقم 7 اکا جون راکت میکنه شیر بچه
رقم 7 akajon raketa beke buzda davom ettirdi. خب اکه بریم دوست دیگه اکه دلیر بگذارونه کمک کفونه گپ تمام گپ اکه شیر داره پلنگو گپ اکه داره اکه گرفتی شو اکه کیا اکه نوزمی جون شیر پلنگ تو میگو دا اصلا بودی اکه نوزمی افتاد ایتن اصلا چیکار میزنه اکه جون اکه با ما بود تموش یک کارت هم ندارم بگم من او نگفتم خرد او بازی ما هم خالی چی نکنه نقشه پلنگ مون هر کس تو جواب شیر پلنگ گوی تیمو گفت میگیریم فهمیدی جدا چکدیم سوما نپارتو پدرش نالات همی کارتا گفتم آیا همی حافظ پدر نالا باخشی کور زاد اینا دیدی اکه نازمی ما دیگه اختا هیچی گفته نمیتونیم اکه اصلا روژه ریشه نیشه برو وارد شد زد گپ تموم اکه دلیر بین کود بمونم تلفن پدرنات همجا اکه دلیر با فکرم سونو شما دیگه در واتساپ من داد به بانک من بوشو خواستم میشه اکه رقمی 7 شیرپرنگ اکه دلیر رقمی 7 20 رقمی 1 خاک خنک 10 رقمی 2 شیرپرنگو 11 رقمی 3 شیرپرنگو 20 رقمی 4 شیرپرنگو خاک خنک 11 رقمی 5 اکوی که ما باشه 21 رقمی 6 که باشه اکوی ما 20 مکجونو بردی رقمی 5 کدوم هست با 21 زده اکه رو شما میگه میریم رقمی 6 اکه اصلا با 5 با 21 زده میریم رقمی 6 او شما میگیم شیرپرنگو او میگیم او شوا اکه همیجون 800 دیگه نو باشه بچه ها بدو اکه بهروز کجا او میشی اکه معروف 1600 دیگه نو کجون اکه اصلا 600 دیگه نو کارتا دار اکه داره او میشی ناتون بیدومه اکوی ما ها توندا بود شیرپرنگو ها توندا بود گفت میدیم تو بود نشون خونم میدیم من نخستار شما در تو اکه نوزین خواه بزاکی پگا بیومای اکه نوزین پگا بور میه اکه نوزین خواه بزاکی پگا کورس وازبینا دا وقت چکور اکه خواه نبرا که شتراف دورا میمونیم شیرپرنگو میبریمش میگیریمش میریم رقم 6 شیرپرنگو او میگه میریم رقم 6 نکن بینیم اکوی ما نکن بینیم گپ کن نداریم کلا دو تا کدیم حافظ دوستور شینونده دیگه در این بلوی دیوان اسمه تحصیل این دیوان برای هم 20 کیلو باز بود اخی پدنه بولوش پر کنشش کنه او تو ناپاری دیدم لاوش زبد اخی با چی؟ اخی چوی این دیوان همه مونیخ شیرپرنگو هم مکسف شما ده رقم چند زد رقم چند زد 5000 رقم 6 میدیم او میگیم هم مکسف شما ده نرو رقم 6 او 11 او نه کدی او کدگی ترا ما کفون نه اخی اصلا زد اخی او رقم 7 500 تاشون بس کنیم رقم 7 انا ها 20 رقم 1 شیرپرنگو 11 رقم 2 رقم 2 10 رقم 3 شیرپرنگو خاکی خنک 20 رقم 4 انا ها 20 رقم 5 رقم 5 11 اکادون چی شده که نه معلوم 20 تا داریم 11 همه گیریم 10 همه گیریم شیرپرنگو 20 همه مونیم 11 همه گیریم شیرپرنگو 11 همه گیریم شیرپرنگو باراش نه صدربلی مرحمت برام دشوری نه اکوی برادرو مرحمت صدربلی برام میدونیم او میگه میریم شیرپرنگو او میگه میریم شیری نه این نار تومین شیرپرنگو نار تومینم بریم وارا پاس اکه همین رقم 6 من نمره افتاد تفتنا
شای پلنگو وارش در رقمی 7 رقمی 3 رقمی 4 اکه همین رقمی 6 بوده اکه همین رقمی 6 وارد صدر شای پلنگو پولی کلون نیست رقم یک میره شای پلنگو اکوی برادرم مرحمت دارم در شای پلنگو رقم 1 2 5 اکه اصلا پاس داورا اکو هیچ کنم داورا اکای بهروز 5 گفته اکای بهروز رقم 5 گفته بریم رقم 1 2 هیچ کنه سر رقم 1 2 بود اکای بهروز اکای معروف دوست اکای معروف درا گفته اکای معروف داوود هست اکای معروف درا مت تکجون اکای معروف رقم درا مت میشه پلان رقم 1 مو اکادیمو خولی شد چرا نه رقم 1 مو خولی شد شای پلنگو رقم 5 خولی شد من شای پلنگو رقم 5 رقم 1 مو خوله شای پلنگو رقم 1 دوباره صدرالله خولی مون دوباره صدرالله خولی مون اکای معروف دوست اشتا کردم سه دوباره بود درا وارم تا میریم کاس میدن حضور شد اکای همین رقم 1 او مگه اکای همین رقم 1 2 تمام گیره اکای همینجور رقم 1 گیره تکجون 800 دلار کجون ما میرن دارشی کاس میدن حضور سرون آش شوا میرن شای پلنگو گپ تمام از دیگه گپ سر میکنیم رقم 7 نشون داد رقم 1 میشه پلنگو انا قلباقی بابا انا دلداغی بادو میرن شیرانی نه همه کلک شما دیم در قسمی سوختو اکای همینجون رقمی 6 یک گیره تکجون 800 دوشی شباشه 400 دیگر میمونه اکای بهروز رقم 5 گیره تکجون اکای بهروز راکت هم میکنیم او یکجون اوی اکای معروف جون شای پلنگ 1400 دیگر میمونه انا ها انا هو اکای محمود اکای بهروز جون ما راکت هم میکنیم کدوم اکا تمام اکجون حالی میبوشه شیر بچه این نهار دون اکجون بریم دارش اکجون از بیربند دون اکما اکای بهروز جون 200 اومد اکجون او شای پلنگ او میرین چرا نه کسی میزنه 1200 او شما رقم 1 میشون رقم 1 شیر پلنگو 20 رقم 2 اکای معروف 12 رقم 3 اکای معروف 10 رقم 4 اکای 20 رقم 5 اکای بهروز 22 رقم 6 اکای حمید 10 رقم 7 اکای کیوش و 7 جواره بود رقم اکای دلیل 11 اکادیمو بو رقم 5 اکای او شما میگیم با 23 اکای بهروز او شما اکای بهروز بریم درس بولش رقمی 6 این نرد بین اکای او شما شیر پلنگ او شوا گل دا او تا کردیم اکای زد کردیم او شما میگیم بریم شیر پلنگو درسی میریم شیر پلنگو یک دو پاس اکای بهروز رقمش پاس کرده 1200 زد اکای بهروز جون اکای بهروز جون دا واتساپ میریم شیر بچه رکت میکنیم شیر پلنگو رقم 1 دومون خولیمون اکای رمیک شما دید شیرین رقم 1 دومون دا بوزی خولی شیرین رقم 1 دومون دا بوزی خولی اکای رقم گیر میگیریم او اکای فخری یک درا بگید اکای فخری جو خوش اومدی تمام اکای فخری جو رقم 1 درا کنیم اختار میریم اکای بهروز پولی پاس کرد اکای بهروز میریم رقم 15 رقم 6 میریم این در کومینوم اکای بهروز پولی پاس کرد دا واتساپ پولش رکت نوش رکت کرد اوز میگیم رکت میگه یک خود لایز بکنه شفا اکای فخری جو شما شه بچا اکای همین 4 و 6 اختار دسته دیگر میمونه که جون ما اکای بهروز برو اکای فخردین شیر پلنگ 2 1 اختار که جو رکت میکنی اکای معروف شیر پلنگ 1300 دیگر میمونه اکای اصلا 500 روبل دیگر میمونه اکای دلیل همینجوری اکای دلیل رقم 7 همینجوری شیر پلنگ میریم دارش شیر پلنگو اکای دلیل همینجوری اکای دلیل
акай фахрин 1800 дигаш мемона. Мерем дар чӣ? ҳафт пас 1200. акай берӯз пул рафт шебача. шерпаланго шерона рақами 7 хула берун ай майдон одамо рақами 7 ҳеҷ намегира. акай далеҷон хушома шебачасан. акайҷоно берун ай майдон рақами 7 ҳеҷ намегира. мерем якон хумо мегирем мерем бозиам ма намекунем. рақами 6 зад рақами 5 зад рақами 6 мерем. рақами 6 11. акай валиҷон рақами 7 тамету дакета кун. акай валиҷон ё ай комуту дакаҷон ҷо як карта хушудагим. мерем рақами 7 10. акайҷон ай ком якта ракета кун. рақами 1 22. рақами 2 тамом 20. акайҷон ракета калам мегирем. рақами 3 21. рақами 4 20. рақами 5 21. ако бу рақами 1 акай фахридинҷон оша мегирем. акай фахридин ау мегем шерпаланг ау мегем ба 20 зади мере шерпаланго ау мегем оша бале акай оша мегем. акай валиҷон ракета калам мегирем. шерпаланг ракета калам мегирем. тамом акай ҳамаҷон 4 6 шебача ахта акайҷон о 5 гуфтанта до канса гуфти гапа ахта акай аслан ау мегем шерпаланг ин на то бидун мере шерина ава каса хушон шерпаланго ава каса хушомадем. зинда боше шерина зинда бошен. ай ҳаматон шерпаланго минадор ай ҳаматон минадор миён дастгирӣ мекунен. зинда бошен шерпаланго. акай миҷон шербача вақти шукина сакаҷони ман 54 зайнитай 54 зайнитай шербачо 54 зайнитай. мере шерпаланго гап тамом шерона гап тамом адига гап сар мекунем дастга гап мекунем. мере акайҷоно акай ҳамид шербача о омеши акай фахринҷон 1200 дигар мемона шерпаланг. акай маъруф 1200 дигар мемона. акай аслан 400 рубл дигар мемона. акай валиҷон рақами 7 ракета мекунем. акай валиҷон акай 200 шуда мемона 100 рубли дигаш ау мегем мерем ай рақами 2. рақами 2 22. рақами 3 анаҳа 20. рақами 4 10. рақами 5 20. рақами 6 10. рақами 7 акай валиҷон рақами 7 шерпаланго 21. рақами 1 акай фахриддини мо 23. ако ман пас бу рақами 1 оша акай окей хунӣ бале рақами акай акай салом алейкум файзмон. акай аҳамиҷон хушомади шербача нарез бин акайҷон зинда бошкомади ҷанги дихела дакана шерпаланго рақами 4 6 холӣ шуд. акое ки рақамгирам шерпаланго рақами 4 6 холӣ шуд. акай фахриддин ош шава мегем. акай фахриддин шерпаланг ош шава апай суман бозӣ намекунӣ. ау мегем шерпаланго ау мегем. акай дале рақами 4 акай дале рақами 4 рақам нависа додумуш. акай далеҷон ракета мекунем. рақами 5 холиму рақами 5 холиму акай дале ракета мекунем шербача сумани рекламчик мегирем. сумани рекламчик мере шерпаланго ау мегем. шерпаланго рақами 5 холиму мерем рақами 2. акай дале ракета мекунем. рақами 4 додумта рақами 5 ягон ката мегирем шерпаланго мерем дарс шерина 5 6 шерпаланго 6 мерем. акай ҳамиҷон буро мадар аҷош акай вали рақами 6 бутунта акай вали рақами 6 бутунта акай дале рақами 4 ракета какаҷон акай фахриддинҷон оши 4600 мемона акаҷони ма. акай маъруф шерпаланг акай ма 1100 дигар мемона акаҷон мерем.
اکای اصلا 300 دیگر نمونه اکای دلیل برو مدام رقم 4 داده شو اکای ولی جون اکای ولی جون او میشی اکای ردمی رقم 6 رکت اکای جون اکای ردمی رکت تکین اکای ردمی رقم 6 رکت تکین میرین اکای دلیل 200 پارتو 100 دیگر نمونه اکای ردمی 18 نکن بوده دوام کشه فلانو لا برین خنود داشت فلانو برین خالد نشه فلانگو نریم اکای ردمی رکت اکشه بچا şey bak onu moşuna gelen o kılıç koşu kadar bozukni. Ya kanun kılıç tamam mı bir daha. Akar Edmir akar tabii ki şey falan. Ey. Hay gulum ay çava kaman noksun ama şey ma meydum onun çay. Akar bari can rakam şaşa götümünde gitti. Sumaya da o kibut Sumaya reklam çekti sadrat. Akar Edmir can pulu domadı sadece şey baça. Ne kibut? Suman reklam çekiyor. Tamam benim. Akay Redmi منو صد رو دیگه شی پلنگو رقم 2 میکافم اکای فخری او میگیم رقم 2 21 رقم 3 20 رقم 4 شی پلنگو انا ها 21 رقم 5 12 رقم 6 11 20 رقم 7 20 رقم 1 شی پلنگو خاکی خنک 21 Akadyono 21 ana که وارش ده 20 تا میگیریم 20 تا میگیریم 12 میگیریم 20 تا کنونیم 20 تا میگیریم شیر پناهگاه وارادرو مرحمت صدی وارا میدونیم اکای والی جان سیسارش مداده بالی میره شروع نه اکای وارادرو مرحمت وارا میدونیم وارش ده شیر پناهگاه رقم 1 رقم 2 رقم 4 دین نشون ارسم میدیم اکای وارادرو 200 روبلی هستن که وارا میدونیم اکای معروف رقم 3 این نارد بی اکای معروف رقم 3 گفتم می جنگم تمام اکاجون اکاجون رقم 7 اکای 7 ولی جون 6 ردمی 5 اکای اصلا یو نمیدونم اکای ولی جون گفته او گلومبا اکای ولی جون گفته رقم 5 بته دودم رفت شیر پلنگو 7 6 دواره خالی مونده تا شیروی نه رقم 7 6 دواره 200 خالی مردمای بازیگر که جاش نشه پناهگاه اکای بابو رقم 7 اکای بابو رقم 7 دادم تا بریم رقم 6 خالی موشه پناهگاه اکای بابو جون 200 حرکت میکنیم وارد 200 میریم این نه تو میشه پناهگاه اکای فخری رقم 6 اکای فخری گفته برو بدون اکای فخری رقم 6 میره شه پناهگاه نوزیم اصلا بوده ای اکای نوزیم جون همیش وقتی ما 10 بار میگم که باتن دیگه از گام از بوگام بزنه شه پناه جون تا گام باتن خیلی بازی کن میشه پناهگاه همون نگم همون چیکار بتون میشه روی نکات میدن او شوا او میگیم شه پناهگاه رقم میدونی شما رقم میدونی نه تو شه پناهگاه نه تو میدونی او میگیم او اصلا برات چه خیلی تبیک مثلا اصلا موزیک پلیوان بعدم خیلی موزیک اوکا میشه پناهگاه او میگیم او خیلی برات چه تا او گلو میگه پینوزی ما حاضراتیم میشه پناهگاه اینا خیلی برات چه رقم زار رقم سمری نه تو میشه پلنگو نه تو میشه یا ما سخت شما شده نه ما سخت شما زنده باشه شه پلنگو بریم اکای معروف شیر پلنگ مورا نه سن دیگهش میمونه نرد بینم اکای ولی اکای 5 مورا اکای ولی جون مورا 100 روبل دیگهش نرد بینم اکای بابو جون اکای فخری اکای میشه میمونه 1600 1400 دیگهش انا ها میریم ای سلامت باشی میریم دالشی پولشی
акаи бобоҷон пулу домад акаҷон о шудем мере шерпаланго кас мезана 1200 рубл о шава рақами се рақами се акаи маъруф рақами се хоки хунук 10 рақами 4 тамом рақами 4 22 рақами 5 21 рақами 6 10 рақами 7 20 рақами 1 10 рақами 2 шерпаланго рақами 2 12 ако бу рақами 4 акаи далеай ош шаваги шерпаланга ау меге мере даш боша рақами акаи далеҷон ош шава шербача ош шава ана гулбоз бабо ана дилдор бабо мере шерпаланго ау меге акаи балиҷон гуфта ки баъд ҳафта голи кашт тамом ҳафта кун лиҷа шерпаланго ош балабол шавад се голи ҷабес акаи нозимҷон ои 4 бахшо ягон ҷури шуне се дале намешосин ай гапҳои тарафшарада шерпаланго накеду хавачат мере шерои на ҳамин шумо ватсап хаҷи зора дорем байна дикар чак накин комментария мана комментарӣ рақами 14 рақами 5 мере 7 голи гуфта мере шерпаланго 3 голи гуфта анаҳа анаҳу анаҳу мере шерпаланго гап тамом меги шерпаланго акаи дале 1200 зади 1000 акаи аслан 200 рубл дигар нома акаи валиҷон оо меши акаи редми оо меши мере шерпаланго рақами 5 рақами 5 20 рақами 6 20 ҳама розия рақами 7 21 рақами 1 22 рақами 2 шерпаланго хоки хунук 10 рақами 3 шерпаланго анаҳа 20 рақами 4 11 акаҷону бу рақами 1 ака ошаваги ба 22 миён кунӣ ҳама шикаст мере рақами ау меге шерпаланго ау меге гила дао сар кари кафокафона сар кари шерпаланго кафокафона сар кари мере дарси акаи фахриддин шерпаланг ош шава акаи фахриддин меге ош шава акаи фахриддин сапери дорам сапери шадид акаи карим ано акаи карим дар биёяку биа бузингаи сахта ва аку дина каналаку 6 пас 7 вақту пасае акаи валиҷон 7 пас мекише бача рақами 1 за рақами 2 мерем наатоми шерпаланго наатомино ҳама каса хуша омадем ҳама каса берем далши акаи редмиҷон хушо мешавад акаи дале 1100 дигар номакаҷон акаи фахриддин 1600 дигар номака акаи маъруф 700 дигар нома шерпаланг акаи аслан 100 рубл дигар нома акаи валиҷон акаи редми оои шерпаланго рақами 6 мухолия шерпаланго охирон шашагир акаҷону рақами 6 акаи валиҷон пафтори акаи валиҷон пафтори шерпаланг акаи валиҷон шерпаланго рақами 6 рақами 7 бафин холӣ шуд баъд дикон 5 холӣ мешагар назана акаҷон пафтор боши ракета мекунӣ шерпаланг ракета мекунӣ мерем дарси акаҷону рақами 6 холия як комши дака аслан метем ака аслан оо меши шерпаланг акаи валиҷон ман гуфтум агар назанам ки холӣ мешавад ман гуфтам ки холӣ мешавад
اگر نزنم خالی میشه. آ شد برای همین آ شد آ. اکای ولی جان 3 سال رو شما 2 سال گشت میمونم میره شه پلنگا رقم 2 انا حد رقم 3 22 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 شه پلنگو 10 اکاجانو bu رقم 3 اکای معروف او شماره بر مثل میون فیلم هم تشکیل بریم رقم 4 پیشکو میگونه میزنم اکای نوزینجا اومد گفت تو اگر رقم 5 نزنه خوری میشه اگر میره شه پلنگو دالشی گلشی 5 6 5 نه خوری میشه شه پلنگو رقم 5 6 مخوره بریم میدان بازیگر نیست بریم میدان 12 آدم خود فقط تماشا میکنه شه پلنگو رقم 5 6 خوری شد اکادونو بریم میدان رقم 6 5 مخوره شه 6 5 میگم او 6 5 مخوره شد 5 5 اکای لویت 5 6 اکاد اکادون رقم میکنیم رقم 3 تا شه بچه‌ها رقم 4 میریم اکای لویجون 5 6 اکاد در این واتساپ در این نمره واتساپ بیربان که رقم میکنیم بریم دار شه پلنگو اکای دلیر hazır nuna şey falan ana bu akay Faxrinjon hazır çorsa diğer nuna akay Marufjon ana hazır dusa diğer nuna kajon akay Aslan o şut akay Valijon sadrum diğer nuna akay Reni bulmadı beri akay Aslanjon kuşan şey falan nara dün akajon çıkana falan akay Valijon ha gablis akay Loijon raketa mekan şey bacha akay Loiq رقم 6 رقم 5 میریم خوزی اکاجون تسرا میکنه بچه بوزیرم به دامونیم شیر پلنگو بوزیرم به دامونیم من نمیکنه شیر پلنگو گاب تموم اکای لازم یکم ادام خود تموم همین اصلا خالص هول گو یکم ادام خودی اکاجون راکت هم میکنه شیر پلنگو گاب تموم اکاجون گاب تموم راکت هم میکنه شیر پلنگو گاب تموم اکای مهلوی که جو شد اکای مو پول دارم خیلی شده اکای فخردینجان گاب تموم از دیگه گاب سر میکنه که فخردینجان اکای مارجون گاب تموم گاب چی خیمه بله اکاجون 600 گذشت 400 گاب میمونه بریم او میگه رقمی 4 4 5 یعنی 6 5 اکای لوی قاب رقمی 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1
10 رقم 2 شیرپالانگو 10 رقم 3 22 من شیرپالانگو بول رقمی هم اکل اوشانگی با 23 میره درسی اکل نوزیم نفهمیدم ولی جون رقم دورات کم نفر تو ولی جون برسی هزار من شیرپالانگو اکل ولی جون با پول سلام با اومد اکل جون پول دو مگر 400 دست مدونه کارتا زد من شیرپالانگو اکل معروف جون مثلا 3 5 زمین هینی لابدن ادامو اکل معروف به پس تمام اکل معروف جون رقم 3 میتونید اکل ولی جون اکل معروف جون دا واسه من تشه بچه اکل کندکشون 1100 روبل 1200 روبل شیرپالانگو اکل جون ما بریم شیرپالانگو رقم 7 رقم 1 میلیون اون میگه شریدن حالا کسا شما دنگل دا اول تا کردیم که فوتبال سا کردیم اما ها ما تو بیو بی شیرپالانگو بیو بی میره شیرپالانگو دالشی میره دالشی منشی بورشوتا اکل نوزین بود به اکل جون همی اکل ولی جون همی رقم زاین کردیم اکل یکم پیش از دو چال بگیم میریم اکل دلیل بولو بخون داخل بولو نسگی اکل دلیل شیرپالانگ 100 روبل دیگه نمونه اکل فخردین 1200 دیگه نمونه اکل معروف ما بولو 1200 رو اکلش میکنیم اکل لایر جون 200 دیگه نمونه شیرپالانگ اکل ولی جون 400 کارتا زد 900 دیگه نمونه سرامتموس 8 انا 1800 دیگه نمونه کجون سلام اخید میرین شیرپالانگو او میگیم اکل معروف پول ترکه کنه دو دلاس میستا شاید کنم شکجون 1200 دوری اکل نوزین جون یا بوا هاوز میگم با بوا بولا را بخون اکل ما ولی جون همین رقم بگین زنگ تر برای دیگه رقم گرفتن رقم بسکن میرین خونش بو میتونید میرین شیرپالانگو رقم هاوز رقم یک بریم رقم یک اکل فخری دا رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 اکل لوی کنه رقم 5 20 گابل اکل جون رقم 6 22 گابل اکل جون می 20 تمام اکل جون رقم 7 خالش خالی بول رقم 6 اکل با 20 او شوی اکل لوی کن تمام اکل معروف جون پول دادا سر میشه 1200 تا میشه که اکل معروف دور شه فلان 1200 دور اکل جون میو میگی 20 همین اون چه من از بو بوزه داوم یه جز من از که معروف 1200 دور بریم 1200 روبل اکل جون دور شه بچه بریم اون میگه شروع نه اون میگه اگلا ده او تا کردیم که فون سال کردیم هر کی مو رو یاد کرد زنده و شکر معروف جون نارد بین مخاکر معروف نارد دامت را بندن کرد افتما تا میشه شیرپالانگو تو هم گل شد хорошо ای بار آدم چک کارت داز وقت نشه تمام بریم گفتن که سه و چند سه و هفت هم گل شد گولیا تورکشون oş bolsun brato oş bolsun اکل فخری باید oş bolsun چی شوخی اکل فخری باید oş bolsun چی شو بله شروع نه فخدام جاگ لایک هی اون شما جواب ندیدم 20 لایک خرید شانس رقم 7 بریم تا گلی کشین کنه بریم اکل دلیل شیرپالانگ 800 دیگه نمونه اکل فخری جون 1000 انا دیگه نمونه کجون اکل لویر جون 200 کارتا 600 دیگه نمونه کجون اکل ولی جون انا 600 دیگه نمونه ای او میگه میرم رقمی هاف رقمی هاف ها اوش بولسون رقمی هاف شیرپالانگو 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 او خوکی خنک رقم 4 اکایی داله 20 رقم 5 اکای لویق 22 رقم 6 اکای لویق 10 اکاجون بول رقم 5 اکar اوشاگین با 22 اکای لویق اوش بولسون میره شیرپالانگو رقم 6
نرتون شیپالانگو نرتون یا وقت شد اشتا شیپالانگو اشتا شیروینا اشتا نه شیپالانگو دارشی باشه زنده باشه کجور زنده باشه به جنگه شیپالانگو به جنگه یک دو گلی تمام یک دو گل میکنیم سوخانو تو راکت کجور او اشتا بله اشتا میگه بله شیپالانگو اشتا شیپالانگو سوخانو تو راکت گلی باشه گل ایزولو توسکو تو میکشه تو او میگه میریم رقمش 5 دو رقمش 6 میشه شیپالانگو یک دو گلی میره شیپالانگو یک گلی بده میریم کس میدونه او شوا چه سامو پاسارا اکه منو چجون شما شیپالانگ نرد بینو اکه دلید 700 دیگه اونا اکه فخرین جون 800 روبل دیگه اونا اکه لوی 1000 روبل اونا که جون اکه ولی جون 400 روبل دیگه اونا من شیپالانگو میگه که من پول رو کردم اکه معروف جون میگه که اکه منو چه 500 اونا که جون منو چه اکه جون دارم جمعه رقم خولی شما باید اکه نظمی ختی میره شیپالانگو یک تا سه تا 4 تا 5 تا 6 تا میره شیپالانگو گپ تموم شروع نه اوکی گپ تموم از دیگه کپ میکنه شیپالانگو گپ تموم بچو علاقه دارین گپ تموم رقم 6 21 رقم 7 گالس که من چجون دا رقم 1 انا گل باز با 21 رقم 2 12 رقم 3 20 رقم 4 انا ها خود کنه دا رقم 5 شیپالانگو با 22 اکا اوش چوا دست که اوید نمیگوید که تو کی هستی همین بیچاره دست اصلا میخواه برنز نمود اوش شیپالانگو اوش شوا این بچه ها اکای لویق پیش هیدر اومده غسل کرده اومده گر اسپندود کرده گر اویلی کما گیرو میگن ولی جان یک دو بگولی جاب نیست میریم او میگه شیپالانگو او میگیم گل دا او تا کردن کپون از سر کردی شیپالانگو انا گل بون و بو انا دیل داغ با دو دقیقه 5 با یکم 6 میره شیپالانگو با یک دیگه گولی که گولی کنه اکه فخرینجان ایدو آخیران کن شیپالانگو آخیران هم اصلا کایفالان میشیم ده شیپالانگو هم کایفالان میشیم قزیقش دوام که میگه بلین بلا اول بس که کجونو رقم توز مونو داده تکشیده ای سال میشه شیپالانگو ای سال اما کسی چی نمونه بود نه سنده بره شیپالانگو ای سال رقم یک دید پاد تگی در روز کرده رقم توز نگذاشت بره شرینا اکادیوم همه تو بخشی پاش توز اومد دتا گنین کاروکر روز کرده پاد تنه دیدم بو میگم رقم 5 دو طرف سیسه شوی خالی شد انا ها انا هو اکه فرده بود کنش توری همه دهنه همه چکره بودن خیلی بره شیپالانگو رقم 5 با رقم 6 میریم ای بلیده میریم اکه همی جون 500 روبل میمونه توی 600 روبل جون اکه دلیل جون 600 روبل میمونه اکه فخرین جون 600 روبل میمونه اکه لوی جون شیپالانگ 800 ای دو کارتای بو همین زدم کارتا زد 1400 دیگه میمونه که جون ما اکه ولی جون 200 روبل دیگه میمونه میریم اون میگیم بله شیپالانگو رقم 6 11 رقم 7 او 31 اوش هوا چوا که زنخه مادا بیکم شد رقم 22 رقم 2 11
رقم 3 بسیار. رقم 4 10. رقم 5 20. خانم مهمون رو نگه کنیم خانم میفهمم خوب شیء پلنگو رقم 7 31. او میگه میگه درش گل کرد رقم 1. بفهمم وضعیتتون من چی گفتم رحمت میره شیء پلنگو او میگین شیء پلنگو او میگه شیرینه او میگین اکای ولی جا بخدا نون پیشه طرف فراموش کرد چی بود میره شیء پلنگو او میگه او زنده باشه شیء پلنگو زنده باشه خونمون شیء پلنگو سویت نکنه چیکار که قدر صحیفت کرده میره شیرینه پدر خوب نداریم میوین در خطی تخمیمون نگو رقمی 7 زد میرم رقمی 7 ولی جون زدم ولی ولی جون زد شبچه ولی جون زدم نگو ولی جون زدی بگو هیچ بعد تاجیکی نمیدونی شما ولی جون زدم نه ولی جون زدی انا هم میریم اکای دلیل شیپالان مال اون 500 روبل دیگه‌اش اکای فخردین مال اون 400 روبل دیگه‌اش اکای لویر کامیون 1200 روبل دیگه‌اش انا ها اکای ولی جون میمونه شبچه 73 600 روبل دیگه‌اش میریم 1 3 4 5 6 7 میریم رقمی یک هر کی ما رو یاد کرد رقم 1 21 رقم 2 21 تویست رقم 3 21 اونا چی گپ شد رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 ای اکادون بو رقم 4 اکاد اوشون با 20 میلیون کنه هم شد به چه پانا خیلی داره اوش شاشینا اوش شوا اوش بلوسون چه پانا اوش بلوسون نه تو میلو چه پانا گو نه تو میلو اما کسا شون شرینا هفت خوکی خونه چه پانا گو بله هفت خوکی خونه ای نه تو چه پانا گو نه تو میلو اما کسا شون شرینا زنده باشه چه پانا گو زنده باشه دیگه مخایی نه کمیده هفت خوکی خونه چه پانا گو هفت خوکی خونه رقم 4 زد اوش شما میگه اکای دلیل اکای دلیل اوش شما اکای دلیل گپ تموم شه پانا گپ تموم از دیگه حساب کنید چه پانا گپ تموم از دیگه حساب کنید میره چه پانا گو اکای دلیل گپ تموم 100 ای 1000 دیگه دونه 500 شه گپ تموم اکای فخرین گپ تموم 200 دیگه دونه میره اکای لوجون گپ تموم 1000 دیگه دونه اکای ولیجون گپ تموم 400 دیگه دونه میره چه پانا گپ تموم گپ سر شد تاجیکستان ناموز دارین رقم 5 رقم رقم جون رقم 5 تاجیکستان ناموز دارین نه رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 که ماشین داره گشت 20 رقم 3 10 ای 11 باشه رقم 4 20 اکادون بود رقم 21 داریم 21 باشه دیگه نسته 20 11 هم میگیریم 10 هم میگیریم 20 هم میمونیم 12 هم میگیریم 20 هم میمونیم 11 هم میگیریم شیء پلنگو ورش شیء پلنگو اکادون ورش شیء پلنگو 200 روبلی شیء پلنگو 200 روبلی ورش کمی اکوی ورادور یک بجنبونی کنه اکوی ورادور ورش 200 روبلی او اکای فخرین شیء پلنگو ها دو تو اکای فخرین رقمی یک باید جفته ولی ای بچه ها 6 5 اکای اکای لویق رقم دوارن دو رقم بشه اکای لویق شیء پلنگو ورش 200 روبلی خونی مونی 200 روبلی برای مو ای بچه مردم کجا شدید
Akay Loyi rakam 6. Şer Palango 8 3. Akay Valijon rakam 3 da düzenli de var. 3-5 خودمون سه اکادونو بزنیم میدون میل پاس کنم بدون چه که معلوم بود اکادونو باش میدون هفته اکای کریم این نرد بینم بیو ایجاد دکیجوی اکای کریم 5 درو وارده این میری می اکای کریم اکای لوجون 5 دادون هم اکای لوجون نگیرید دادمش را 5 دادون اکا همیا تدرو وارد بیت تو پول تمام شما هم بزنید با عملیات هم بزنید اکای منوچهجون رقم 5 دادم را رقم دا بولون است اکای کریم اکای منوچهجون پیش اکای کریم نویس oşağı katılda şey falan go oşağı akay karıcı çok iyi olmadı akacağım ma ve şova şey falan şova değil inde oşağı şova şey daha verin güzel da o tarafların iyi akay karı bugün istedi akay fahrine dalboy bara dalboy şey zayo meram fin akay muhallat şey falan go ay panç şöyle hafta şondu akami yak meri Herkes veren o şava. Akay Karijon 1700 داشت ما داشته 1300 دیگه نمونه جون. اول رقم خودش دا بودیم درون تا. بریم. Akay Loyi رقم شش درو وارد akay منونه 800 روبلی دیگهش. Akay فخرین شیرپالنگ منونه او اوش. بریم akay جونو گلا دا او تا کردیم. رقمی یا کشیدن سا کردیم. Akay asfaki جون ناومدی شلامتی شد. ناومد همه خونون akay نوزمیای. akay منوچرای akay کریم. رقم یک. رقم بافا akay نوزمی نیست نه دامی جامشون. رقم یک. 20 که پارانگا میگه چخشخ کردن گیرون رقم میده نبرین 20 میبرین می نوات تو میذاره رقم 3 انا ها 22 سه کی بود اکای کریم رقم 4 11 رقم 5 خاکی خنک دا رقم 6 انا ها 22 رقم 7 که پارانگا انا ها 11 22 اکوی برادر مرحمت برام میدونیم 600 روبلی شه پارانگا برای میگه 1200 روبلی 600 روبلی برام میدونه شه پارانگا شیرپالنگو وارد می‌دونی 600 روبلی شش اکای لوی خیم اکای لوی وارد کرده کتا اکای دوار او اینا نگفت اکای فقط زیو رفت تموم اکای وارد شیرپالنگو رقمی انا 3 و رقمی 6 اکای فقط دیم تا یک شش وارد یک دو وارد میریم اکای کریم زیو اکای فقط میاد تموم این بازی دیگه شد اکای 5 4 و 7 اکای منوچهر 7 تا گفتای اکای منوچهر خود سوی بیشتر در خدمت تو اکای منوچهر سوی بیشتر در خدمت تو برای 800 روبلی شیرپالنگو رقم 4 اکای رقم 4 اکای دلیر میدرو وارد رقم 4 شا اکای دلیر رقم 4 شا میدرو وارد آن اکای والیجون بتش منوچهر رقم 7 دو لکه جون اکای منوچهر رقم 7 دو اکای منوچهر 500 رو کاری سر دیگر رکت میکنیم میره شیرپالنگو اون میگن کسی میزنه او شوا همه درومات 3600 رو شما شده کاشی سوش میکنیم چند کس درومات 1 2 3 4 5 6 6 5 6 6 36 3600 شه بچه اوشتون شوا شیرپالنگو 3600 رو اوشتون شوا کسی میزنه اوشا شیرپالنگو اوش شوا رقم 3 شیرپالنگو به شما 2000 رکت شده او اکای فخری مطرح چی بگو نگو چند دارم با اکای دلیجو خود 1000 روبل داره شه بچه خود 1000 روبل داره کجوری ما الان میموتا 500 روبل دیگه اولی سوکتون میکنیم بگم تو شیرپالنگو سوکتون میکنیم بگم تو اوش تون شانس 3600 رو این کلی بارا شاکی هم داره مردم همین کایفا همین بودی دیگه بار پدر جاکو اساسا دا بارا شد تو مردم بارا یک داده کن ای بارا میزنی زد هیچی شیرپالنگو رقم سکشن نشون داد رقم 4 میلی انا کلا تلفن گیرم میکنیم
акаи Фахриддин 2000 домадаги акаҷон, як қидра дурвораги акаҷон, 800 рубл дигар мемуна. 800 дигар мемуна. Анаҳа. Акаи Карим, акаи 5 дуроварди 1300 дошти акаҷон 700 рубл дигар мемуна. Мерем дарчи. акаи Манучед, акаи 5, акаи 7 дуроварди 100 дигар акаҷон акета мекунӣ. 100 дигар акета мекунӣ. Акаи Далер, акаи 4 дуроварди мемуна 400 рубл дигар. Мерем аз Сбербанк мекунӣ акаи Манучед чӯ камша. Тамом акаи Манучед ҷон 5 дошти дугури акаҷону 3600 ош акаи Манучед ҷон пул домадаги акаҷон ош дем. Шери Паланго кас мезан 3600 ош ва рақамотон як бо мехонам акаҷону. Давара буд рақами 36. Акаи Фахриддин як қидра дуроварди, акаи Карим 5 дуроварди, акаи Манучед 7 дуроварди, акаи Далер рақами 4. Шери Паланго рақами 4 мем акаи Далер ош шава. Акаи Карим хати ягон кас хати 500 600 намери. Акаи Манучед хати ягон кас намери. Акаи Фахриддин хати ягон кас 500 600 бенохи. Страховка бери Шери Паланго. Hiç katişka ne şey Palango, hiç katişka ne bu kafon kime kafon şöyle ne. Salam aleyküm sözü sonra kaçan Samsung sos ne maça zan otomatik telefonatun piştege dakiyor kan. Diga ama sos خوب سلامتون صدا kaçan. Akay Manучед akşam yak hamega kim beri akay yak ne vega şey maça yak ne vega benim akşam çok. акаи Манучед ҷон худ то хавонаги рақами 7 дахта, рақами 4 акаи Далер 11, рақами 5 акаи Карим. Ау 30, рақами 6 21, рақами 7 10, рақами 1 Шери Паланго. Au milyon siyaşka siviyak. Rakami 2 da. Rakami 3 21. Ako bur rakami 1. Akara oş şava megem. Oş şava ma baxda utuje izarki. Akara Fahri 3800 oş şava şey paran. Mere ma rakami 2. Oş şava megem şey parangoya oş şava. Ana ki baad ya to zanayos mekim ochato mekhom ki da ocha Sheri Palango kiya beri osh shava bala akay Fahri osh shava akay Karimak osh Karim osh akay Karim priki sir azad dale chorli amo gabnet sepas osh akay Nozimi amija dai akay Nozimi na osh akay Manучед na osh akay Karim o akay Marjo akay da osh shava Sheri bacha baad akay بعد akay asfaki ocha. Tamam akajon da WhatsApp ne size rakita meşe bacha. Akajon ocha tamam khonum akay Nozimi ya. Akay Nozimi damja Sheri bacha. Rakam ya zada rakam demeli. Mesli akay Manучед rakam 312 dori. Akay Marjo da ocha meşe Sheri bacha rakam kholi kishid metro Sheri na. Akajon ocha rakam meşe Palango shtobi khafagi nashava. Merim. Tak to zanayos meşe Sheri Palango ocha mege. Meri. Akay Marjo khil 1200 rasma do akajon. Meri. Akay Dalер. Baxdo village guti fromish qadi do village mikashon akay 300 digar memuna. Akay Fahriddin. Do uraga akay 3600 do akajon. 3600 800 4400 4000 200 memuna 3000 ta rakita mekim bay soktor shod hem chans digar memuna. Merem dalshi. Akay Loiq 65 akta akajon 600 digar memuna. Merem dalshi. Ana akay Valijon 7 akta akajon memuna ta 200 digar. Merem dalshi. Ke budashi? Tamam. Ya 2 3 4 5 6 7. Akay Valijon 300 memuna hafta pas kar. Esa pas kar gaya 300 digar memuna. Merem Sheri Palango ocha tame khonum yak borak ocha mekin Sheri Palango. Akay Nozimi ina me akay ma faylo kado iltimos. Tamam akay Fahri ina ho dam ocha tame kin 3000 ta rakita mekin. Akay Nozimi hamja dai nesta.
Akay Manuçer. Akay Manuçer şey falan damcı. Akay Manuçer. Nestay. Akay Karim. Akay Karim hamcı Akay Karim. Akay Karim. Ne yapalım? Akay buzido şu damcı katımın. Akay Karim. Akay Marucu حق من تاگه Akay Marucu. Akay Karim hamcı da iyi. Nestay. O. Akay Karim akay mesela bütün ta. Akay Karim efira kam peş kişi bacha. Akay Fakhri 1200 ona 3000 raft. Akay Fakhri dodum Akay bak Akay Fakhri Akay Aspakay بعد Akay Aspak Akay معروف شرپلنگی مو ننگ برداری کانالی ما همینجا تمام بریم. Akay Karim رقم 3 خدمت 700 600 دیگر میمونا بریم دالشی. Akay Karim جو افرا پیش میکنه Akay معروف همین جمعه اسم هیچ جنامی رقم تست خورش رسد. رقم 1 رقم 2 بریم. رقم 2 21. رقم 3 Akay Karim 20. رقم 4 21. رقم 5 زنده باشه کجا رقم 5 11. بله. رقم 6 10. رقم 7 برو 22. رقم 1 شپلنگو 11. اکاجونو بور رقم 7 اکر اوشانگ با 22 میلیون پول هم نشکاست. بریم این رقم 1 اون میگه شپلنگو اون میگه هم اصلا شون شیرو اینا هم اصلا شون اومدیم. Все, брат, ой, табе гета ну ни ета как разреса. Ни узбечки намешан, ета лафет другой. Табе лич. Гала така даледжо. Yes, ой, табе yes ли хочешь я тебе напишу на очередь раз, брат. В очередь, на очередь мы рисуем ганда бизе брат. Берем. Лич. ها کجا که بوده لیچی شکن شه بچه‌ها یک تا گفته ما ها تو لیچی شکن کپی رقم هاوسا رقم یک میشه شپلنگو لیچی میگه کایف بوده می پاره شپلنگو بریم Akay Daliz disa دیگر نونا Akay فخرین جون هزار دیگر نونا کجون Akay لوی چون کاته کیزا Akay فخرین جون Akay لوی 400 دیگر نمونه Akay ولی جون 300 بود 800 دیگر نمونه Akay Karim جون 600 مونده بود میمونه 500 رو دیگر Akay Karim جون افیرا پیش کدام میگه کم خداز رقم 1 10 رقم 2 آنها 11 رقم 3 10 رقم 4 خوکی خمر رقم 5 22 رقم 6 11 رقم 7 شپلنگو 22 اکاجونو بور رقمی 7 اکاجونو میرم ای رقمی 6 ای واراش اکاجونو میرم ای رقمی 6 کشش او میگن شپلنگو او میگن شپلنگو او میگن میره شپلنگو واراش تمام رقم لوبوی رقم خودش در رقم در که از پاک بتون شپلنگو وارا میدونیم رقمی 5 خاطر رقمی 7 وارا کدای Akay Fakhridin یک درا وارا 300 روبل کس هم درا 1800 روبل دیگه میشه شپلنگو Akay Dalil 4 وارا گفتای Akay Dalil صد دیگه کتا میکنی خدود رقمی 6 Akay رقمی 6 Akay لویق پاس بگیم دا Akay از پاک میتون Akay لویق جون جواب میتیم Akay از پاک رقمی 3 سوی بشمه درو را Akay پاس Akay از پاک رقمی 6 بتون تا Akay Karim رقمی 3 تا دوارا میدونی Akay Karim رقمی 3 گفتای رقمی 3 صحیح شای رقمی 6 Akay معروف جون Akay از پاک شیر بچا او چیرات Akay از پاک هو بگم میتون نه بگه Akay معروف میتونش بریم Akay از پاک رقمی 6 هو بگی هو نه بگی Akay معروف میتونش میره واگانی بریم او میگه شپلنگو او میگیم
رقم 6 میکشیم که پلنگو. او اکه افاق ها که باشه 300 دیگه رکت که بچا 300 رو رکت میکنیم. تو خود دوباره دوازی پلاستیک هست. اکه ماروجون ای فهمی برای کشید پر نیست که برای کی برا ما میگیم دو اشیا رکت دوباره خستم میشه بچه تموم شیر پلنگ تموم بریم. او میگیم شیر پلنگو او میگیم ای نه کومینو شیر نه او اکه معروف نرد میشه پلنگ نری لکنجو مرد به حال یوسون خوبی رقم 5000 نشون رقم 6 میشه پلنگو 57 برا کردم. بریم او میگه شیر پلنگو اکه اسپاک رقمی 6 رکت میکنه شیر بچه بریم. اکه فخردین جون اکه جون شیر پلنگ میمونه 400 روبل دیگه. اکه دلیل 200 روبل کنیم 100 روبل دیگه. اکه کریم رقم 3 اکه جون میمونه 200 روبل دیگه. اکه اسپاک پول دومده میمونه او اکه جون رو بگی 1800 رو کس میزنه او شوا گلاد او تاگن کفون ساخی میره من رقم 6 شیر پلنگو 8 که شیر پلنگو او قطر رقم 6 21 رقم 7 اکه والی 21 رقم 1 اکه فخردین 20 رقم 2 اکه فخردین 12 رقم 3 اکه کریم 11 10 رقم 2 رقم 4 20 رقم 5 کیه 5 اکه لوی 22 اکه جون اوش چاشه پلنگ بریم درس باشه رقم 6 1800 اکه لوی اوش چوا میره شیر پلنگو دار چی رقم 6 ای اوش چوا اکه لوی اوش چوا میره شیر پلنگو دار چی گوش میگه بریم. اکه لوزدو در واتساپ نه تکریم هزار شرکت هم میکنه 500 انا 700 میشه 500 رو دیگه تا دوازده دور بوزی بمونه اوشک شماره اکه لوزدو در واتساپ نه تکی ما دو ایق می‌نویسیم برای کتاب میکنم بازی سوکتور میکنم و چند کلمه میگم ای نه تومن شیر پلنگو نه تومن اوش شوا میره شیر پلنگو اکه دلیل او اکه فخردین 200 دیگر نیونا اکه لوی 1800 2200 میشه 500 حرکت که میگم چانس نیونا اکه ولی جون 700 دیگر نیونا اکه کریم 100 روبل دیگر نیونا میره شیر پلنگو اکه 200 حرکت میکنین چرا بتونه اکه جون وزی تو دابوزی پوجی نکرده شد اکه جون دابوزی پراسوی رقم صاحب دور شیر پلنگو میادیم پول اکه رکت میکنیم و بریم اکی پاوز نکنیم اکو نگم کی ای بلین چوه میخشتی اکه لوی پول دراخ شیر پلنگو اکه اسفل رقم خوری شد اکه مختبه اکه معروف رقم 6 20 رقم 7 22 انا ها رقم 1 ای او 30 رقم 2 10 رقم 3 شیر پلنگو 20 رقم 4 20 رقم 5 20 یک بینوش او 700 یک بینوش او 700 بود اکه جون مدوج اوشتا خانم شیر پلنگو بور رقم یک اوشا میگیم اکه ولی جون 700 بود 300 بود اکه جون
800 مونم bu 700 مون کاکا میره چه پلنگو رقمی دو اوشتانگا اکای فخدینا نه تومیونه چه پلنگو نه تومیونه میره دارسی بولشی یک سیویا کو خیلی یک سیویا کسی فرقی شو کاکا اکای داره پاس میشه اکای اسپاک همینجا دایی سیویا فرقی شد اکای داره همینجا دایی اکای داره جون خوشحال شه بچه اکای اسب همینجا دایی اکای اسب او رقمی چورا میگیره اکای اسب میره چه پلنگو او میگه چه پلنگو کنشنا اکاجو راکت هم میکنیم کنشنا که باشه چه پلنگو راکت هم میکنیم 20 را میره اکای داره پاس کن اکای اسب بگیریم بعد اکای اسب اکای معروف های اکای اسب رقمی چور راکت هم میکنیم اکای فخری جو 600 دیگه اون اکاجون اکای لوی چه بچا یکنیم تروی کدو 500 مونده یکنیم هزار تروی کدو اکاجون انا 400 2200 میشد 700 500 دیگه اون اکاجون نمیشه ای 1500 میشد 2200 500 دیگه اون اکاجون اکای ولی 700 و 600 دیگه بومونه اکای کریم جون اومش چه پلان 600 دیگه مون اکای معروف جون خیلی دریا دیمو هستی شه بچا جون میگه اکای خودش اختی اکای ولی جون یا 600 دیگه مون یا برامون 7 دیگه دو اکای جون اکای اسپاک اکای اسپاک پولش اومد شه پلنگو اکای اسپاک پولش اومد میمونش 300 رو نوری که 200 دیگه است میریم رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 اکای اسپاک رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 21 گام سکجون رقمی 7 11 شه پلنگو بور رقمی کشی را که جا اوز مثل که وارم دور سکجون 21 11 همه گیریم 11 همه گیریم 10 هم 11 همه گیریم 20 همه گیریم یا همه گیریم اکایونو بور رقمی 7 اوش همه شه پلنگو میام رقمی 1 اکای بالجون اوش همه گیریم اکای معروف همینجا دایی تا اکای کلنجو میسیم اکای اوچاق تا گنج داشتی در دوباره در رقم دستگاه میریم اکای کریم میرسیم اکای جون ما اکای معروف جون همینجا دایی اکای معروف میرسیم پلنگو داشتی اکای کریم میرسیم بالا پلاش هم خوبی میدونید اکای معروف شه بچه همینجا اکای معروف میرسیم داشتی ای او میگیم دو شایتون دارید ده بالا دا رقم 7 رقم لگ میشه پلنگو گاوید اکای معروف شه پلنگ همینجا دایی اکای معروف با همونجا میگم تکجون رقم 4 رو گفتم می گاوید پس گاوید تکجون اکای معروف همینجا اکای معروف اکای اسپاکی 100 دیگه نمونه اکای فخردین 400 دیگه نمونه اکای لویق 300 دیگه نمونه کجون اکای ولی جون انا 1100 دیگه نمونه اکای کریم پاس کرد اکای سمو خودش دیدن ولی جون دو نه والا خداگه نه والا آواز اکای معروف شه پلنگ همینجا اکای معروف اکای معروف رقم میدرا بگیریم تا اکای معروف رقم میدرا بگیریم تا ای رقم سه بخش کجون اکای معروف همون رقم میشه تامتون ایسو توش نیاد گیب سراد نه همین خیلی فرق کجون یادش میگیری اکای فهمی و اولو بود مقصد خطوگیم بیستو خیلی که اوزم هست های بوزه کجون اوناش که باید سر یک گیج میشه ایسو خطو میکنی اکای معروف رقمی 4 بتون بود ای رقم 3 را اکای معروف رقمی 3 خیلی کجون میمونه تا 1100 روبل دیگه انا ها مامو خیلی پیش همین کسر میکردی کی نه شه پلنگو رقم 1000 رقم یک میری انا یادش گرفته شه پلنگو او میگه رقم یک اکای فخری جون مو
11 رقم 2 20 رقم 3 شیپالانگو انا باز و باز 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 شیپالانگو 11 اکای معلوم رقم 3 رو دیگه تا رقم 3 اختار شیپالان رقم 3 اختار 21 زدش برو 11 20 اینم میبریم 20 اینم میگه اکادونو bu رقم 6 o şama göre رقم 7 6 ki بود و 21 زدی اکای لوزون o şava اکای لوزون o şaşı falan gibi daha çok olsa رقم 7 اون میگه اکای لویق اون میگیم Oş bolune, bolsune. Oş bolsumra. Boş akaconi maşe falan oş şaşırlar. Ebla. Akay loyujon bana tamam pul güzel şey güzel çok yakın halı var akay yakın. Ben daha şey avum megim. Şey palango. Akşam şarjlar akşam hafif megil bol ve o zaman şey palango. Ana yorum masro, ana dildalı ve da, ana merim masro. Mere şey palango. Yap tamam. Baba bollo bardam şamal bu. Tamam güzel şimdi süper. Benim akay hasbaki o meşi akay fakirlince on düsel diğer ne ona akay loyunjon sesadoş ne ona hafsa durum diğer aka akay bali hazır diğer ne ona balo bardana ko akay maruf hazır diğer ne ona balo garam ana gardan gil say man gardan geçti akami ha da akami yak da akami de 20 رقم 3 او خاکی خنک 12 رقم 3 رقم 4 21 رقم 5 11 رقم 6 شیپالانگو 10 اکا bu رقم 4 اکا سرسه o şişa اکا اسمگا 21 زد بین شیپالانگو توغری o şaga اکا بین رقم 5 اون میگه شیپالانگو اون میگه این نارد میشه 21 چیگه شیپالانگو این 21 چیگه o şava bari دیگه شیپالانگو o şava نه تو شیپالانگو به اکادون شده شو لایک نمیونه پابراس که لایک میونه اکادونو واخدون نه ویا لایک شده گولیش تمام گولش که رقم 7 اکادونو این تو جا لایک میونه شیپالانگو اوخی ندیدم اوخی لایک کرد اوجون نه یک تو لایک کرد رقم 14 رقم 5 گول میشه شیپالانگو گود به طرف شد بله دی یک دو 5 6 نار تو میجوا کجونو اکه اسپاکی 500 روبل دیگه مونا میریم اکه فخرین او اکه لویق انا 500 دیگه مونا کجونو ما اکه ولی جون شبچا 900 دیگه مونا کا اکه معروف جون رقم 3 900 دیگه مونا کا بره شیپالانگو رقم 5 دو تا شما نزا اسما رقم 5 20 گابل شیپالانگو رقم 6 زنده باشین 21 سوخان دادن اون زنده باشین رقم 7 20 رقم 1 شیپالانگو 22 آنها رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 اکا bu رقم 1 اکر او شانگه با 22 میون پول هم اشکا بره شیپالانگو رقم 2 او میگه شیپالانگو او میگه او شوا نه تو شیپالانگو نه تو او شوا شیپالانگو او شوا گابریش دو از مانه نه دو اتونه سرکاری دو تلنگ از تو بله دو لنگ از ما بله دیده باشید او بچه کمپی سلام علیکم آش بولسون بچه فخرنجی آش بولسون بچه کمپی خوشای شه بچه او میگه بچه کمپی اینجا کدام میدونه یا لایک بزن شه بچه هم لایک هزار هفتش کشه بچه تو جا بجو بولن که بله شه نه
رقم 1 داشته باشه رقم 2 بریم. اکالیون میرسه اوچی داشته باشه اوچی میرسه میگه یک ادام خطاگه اکای کلیم نداره مختیشه باشه میریم شیپالانگو همون میگیم میریم اکای اسپاک 400 دیگه نمونه اکای فخردینجون اخوی رضای 400 دیگه نمونه اکای لیوجون 300 روبل دیگه نمونه اکای والیجون 900 داشته 800 روبل دیگه نمونه اکای معروجون 800 روبل دیگه نمونه رقم 2 دا رقم 3 او سه تا پیسته دنگرا او شامی که معروفه رقم 4 11 رقم 5 21 رقم 6 او 32 زنده باشه کدونو در تومیدون رقم 7 20 رقم 1 شیپالانگو خوکی کنه اکادونو بو رقم 3 اکای معروجو او میگه شیپالان بچه کافیر زنده باشه شیپالان او میگه میره شروع نه او میگه بچه ها لایک بونیم من بلاگ میگن تو بچه ها لایک بونیم من بلاگ میره شروع نه زنده باشه شیپالانگو زنده باشه نه تومیدون همه کسا خوش اومده پیستای دنگره شیپالانگو اکای معروف باب نیکی چیز با سه پیستای دنگره زدی سه پیستای دنگره سه دخته خطی بوددی اونا شروع رقم 3 زده رقم 4 میریم سه دخته طرف خیلی داریم سه دخته راسته که من اکای معروف آدمی فروخته معروف آدمی فروخته راسته برای اینجا شما دو بخیر اکای اسباک 300 روبل دیگه دونه کجون اکای فخردین 200 دیگه دونه کجون اکای لوی 100 روبل دیگه دونه اکای والیجون 700 روبل دیگه دونه اکای معروجون رقم بجد 1300 دیگه دونه میره شیپالانگو رقمی 4 رقم 4 20 رقم 5 21 رقم 6 آنها 22 6 اکای لوی رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 او اکای بخجون سلام علیکم رقم 3 خوکی کنگ اکا بول رقم 6 اوش شامگه میرم رقمی 7 اکای بخجون شیپالان خوشم شیری نه اکای بخجون خوشم آدی اکادون خوشم اکادون دا اوش تا بنویسمون اکادون دا اوش تا بنویسمون میره شیپالانگو ای نه کون شیپالانگو همه کسا خوشم آدی جولی تمام اکادون جولی باشه شیپالانگو رقم 6 رقم 7 7 تا کنیلیش میخوام شیپالانگو 7 تا کن کنیلیش میکنم ای نه تومینون زنده باشه هی بره شیپالانگو اسپاک میمونه 100 روبل دیگه اکاجون اکای فخردینجون او اکای لویجون 1000 بود 700 دیگه نه 500 دیگه ای 100 دوشه که 500 دیگه نمونه اکاجون 1000 بود اکای والیجون 600 دیگه اکای معروف بوده 1200 دیگه شونه رقم 2 شیطان دیگه غوس میکنه نمیشه برای می رقم 600 رقم 7 میریم رقم 7 20 رقم 1 رقم 1 شیپالانگو آنها 11 ای دخ شوز نشون میده رقم 2 20 رقم 3 آنها ای او 31 رقم 4 21 ای رقم 5 20 با رقم 6 چه برویا 21 اکادونو بول رقم 3 اکا اوشانگه با 31 میون پیرو داتامه تو مایده کرد بره شیپالانگو کیا قدر میون مایده کرد ای او میگه اکای معروفه اکای معروف جون شیپالان او شوا اکای فخردینجون پافتو جابر اکادون رکت میکنه اکای فخردینجون رکت میکنه ای نرتون شیپالانگو نرتون بینون ای گلا دا اوتا کنه ای کفان رقم 3 رقم 4 میره زنده و سربلند باشه دوستانی عزیز بره شروع نه بره دارشی اکای اسپاکی مورا 100 روبل دیگهش اکای فخردین طور بود که
1000 آمدن اون 800 روبل دیگهش. بریم درشی. اکای لویق 300 روبل دیگه دادن که جون. اکای ولی جون 500 روبل دیگه دادن اونا. اکای معروف جون 1200 داشت کارتات زد. کارتات زد که جون 1700 دیگه دادن اونا. میرسه پلنگا رقمی 4. رقمی 4 اومد که جون اومد رقمی 4. ای او پاکش کرد رقمی 4 30. رقمی 5 11. رقمی 6 20. رقمی 7 12. رقمی 1 11. رقمی 2 20. رقمی 3 20. اکادونو بو رقمی 4 اوشاگه باسیزا میره رقمی 5 اون میگه اوشا که اسپاکا اسپاک کتولو کدا یک میره برای رقمی 4 میره اون vale اوشا باشه پلنگو میگه اوشا باشه پلنگو اوشا پاکی بگو اکا اسپاکی نه اسپاک چه باشه اسپاک میره شیرین اسپاکی بگو اکا اسپاکی دوم درو میشه چه باشه دوم درو میشه میره شه پلنگو رقم 14 رقم 5 میریم اون میگه شه پلنگو اون میگه چاست اوه اکا اسپاک 600 دیگه نمونه اکا فخردین جون 600 دیگه نمونه اکا لویق جون 100 روبل دیگه نمونه اکا ولی جون 300 نه 400 روبل دیگه نمونه اکا مراجو 1600 روبل دیگه نمونه میره شه پلنگو رقم 5 رقم 5 20 اسپاکی بگو این بیزه اسپاک این بیزه بر دیگه نخواهم شو نه چوان میگه بچه رقم 6 21 رقم 7 32 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 خوکی خنه بو رقم 7 اکای معروف جون بیایم مخدود به گل وظیفه مردم اکای چه پنکه جون ببینن کارتا کلون اومده گل مقصد های پلون میشه همین گل و پول همه شکل و خاطر نگون گل چی نمیکنه همین اکای نوزمی اون میگیم شش پاس کردن در اون اکای معروف دادیم اکای نوزمی رقم 6 بگیری میشه پلنگو نه گپا کی میگه اسپاک بزنه کی رقمی 7 رقم 1 میشه پلنگو بریم اکای اسب پاکی 500 دیگه نمونه اکای فخردین جو 400 دیگه نمونه شه بچه اکای لویق انا شش پاس اوشی دکه جون اکای ولی جون همین رقمی اکای ولی جون رقمی 7000 دیگه نمونه که جون 1000 او نمونه نه 600 1900 دیگه نمونه که جون 900 دیگه بخشش اکای معروف 1500 دیگه نمونه میریم بله دیگه گل نمیکشم التماس به گل بوزکنه شه پلنگو اکای نوزمی رقم 6 میگیری اکای نوزمی اکای بختوار اکای بخ همینجا اکای بخا اکای تو رقم 6 رو خالص او مگه چه پلنگو رقم 6 رو خالص اکای رقم میگیره که رقم 6 نمیگیره شش میتونه اکای اسپاکی اکای اسپاکی 400 دیگه نمونه 6 نمونه میرسه پلنگو رقم 1 رقم 1 شه پلنگو 20
رقم 2 22 رقم 3 گلا داو تاکر 31 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 انا هم 21 اکاجون بول رقم 3 او شمای اکای معروف جونا اکای معروف شه پلنگ همین جلاس او تمول او شه نه او بگو اکای معروف من شه پلنگو اکای اسپاکتی او شما های فاسوجی گابل تکاجون شه پلنگو رقم 5 مخورش بریم ای مایدو یا کساس اکای نوزمی رقم 5 میگیری میری اکای لوجو شما شه بچا زنده و سلامت باشی او میگین نه بیم اکای لوی من شه پلنگو شروع رقم 5 خولی های در رقم 4 شش 4 رقم اسپاکی های رقم 5 خولی مون رقم 5 خولی مون کاری 5 6 5 اکای 5 اکای کاری جو 6 بودا گیریستان اکای اسپاکی رقم 6 پاس میکنه من اکای با دو دام بیرون کار ندارم تمام کردم اکای اسپاکی رقم 6 پاس میکنه اکای جون دایا اودام تو من بودم رقم 5 6 وقت بازی کنم من سبت رقم خد بازی میکنم اکای اسپاکی جون دو فیدیگا تمام دو فیدیگا و شاکای کریم ای دو رقم 5 6 اکای دوش دو فیدیگا روز به میکشه و دمی اکای اسپاک دسا دیگر نمونه اکای فخردین انا دسا رو دیگر نمونه اکای لویق برو ماد اکای ولی جون 800 رو دیگر نمونه اکای معروف 1500 1000 2000 او نمونه تمام اکای کریم جون پول بیو رقم 5 بتون تا بعد یکوش شما تو تماشا اکای کریم اکای کریم حوز رقم 5 بتون تا کار دیگه 5 6 بتون تا تو اکای بعد رقم باز میکنم رقم خولم دا که سپی کار میکنم پس کارتا ندارم از میری خیر همین کومریم رقمی 3 رقمی 4 رقمی 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 22 رقم 3 شپرانگو 10 22 اکای برادرم مرحمت ورم میدونیم شپرانگو 300 روبلی اکای برادرم مرحمت ورم میدونیم 300 روبلی رقم 5 سوابود نیای داورا شپرانگو ورم میدونیم شپرانگو براش دای براش رقم 7 رقم 2 اکای برادرم مرحمت ورم میدونیم اسپاکی 4 برا اکای اسپاکی 4 اکای فخرین 1 اکای فخرین سال دیگر اکتر کنید هم میگم بو هم تا اکتر کنید شپرانگو رقم 3 اکای 3 اکای معروف همینجا شه بچه اکای معروف رقم 5 خولی ایدا وارا یک 4 درم بله یک 4 درم شپرانگو یک 4 درم شپرانگو رقم اکای معروف رقم 3 اکای معروف رقم 3 بچه همینجا او نمیگی گاب نیست اکای کریم افیرا پیش که اکای کریم بی اکای او زدن رو بزنید افیرا پیش که شپرانگو 6 اکای 6 اکای اسپاکی نمیدونشن دوباره
65 خوریم شیر پلنگو با فکرم و کیفش خفوی میره شیر پلنگو رقم 65 دواره خولیمون 65 دواره 300 روبه خولیمون 5 به سوی بلکه چایم آورده 6 رقم اساسی بود نداره شیر پلنگو رقم 5 6 دواره خولی های شیروی نه رقم 5 6 دواره خولی های خدا چی ولی جان اکای ولی جان که آتش دواره کریم امتی آخه اکای کریم جوان نداشت کریم جوان نداشت اکیش خفوی اکای کریم ها شیر پلنگو رقم 5 6 دواره خولی های او میگه شیر پلنگو رقم 5 6 اکای کریم رقم رو نمیگه اکای کریم بریم اکای کریم ایفش خفوی شیر پلنگو اکای خوشو بوش دارم دستیست دارم میره شیر پلنگو انا رقم 2 نشون داد شیروی نه رقم 3 میریم نستای اکای کریم افیل اکای کریم 5 6 میشه اکای خب میدیمش به بلاد چی نیست ایسار بکشم شکر جونم بله برای همه اصلا 7 نشون دادم لکه جونم 7 نشون دادم بود همه اکای کریم میگه که چه پیش کنم اینترنت که سیستم افش کپوش دادم میگه که بلاد چی نمیدونه یا سخت وقتی تلفن رو زیاد میرم او چای تلفن برو او برا اکای کریم جو افیلی خود اصلا که اینترنت سیستم برای کافو میرم کم پیش کنم چه خیلی کی همین بگیم ویدیو تماشا میکنید کدا هم یوتیوب پیش میکنیم همون که پیش کردم میشه کم بنج که 4 بود بالا مون اکران پیش دیدم میگیره رقم خولی داریم دواره 3 و 6 دواره میدونه یک 5 6 دواره خولی میدونه یک جون اکای بابا جون سلام علیکم خوشحال اکای بابا جون اکای بابا جون شناختم اکای بابا جون شناختم اکای بابا جون سازی خوبی شه فلان رقم حرف اکای بابا جون از تاشش خیلی اکای بابا جون رقمش خیلی شه پلنگو 7 نشون دادیم رقم 1 بریم 1 2 چند خولی ها 6 5 3 4 اکای بابا جون 6 5 دواره 100 روبله میگید یکم تاشا اکای کریم بفکر پول روی کارگر میگم ما بدرو و همه اکای پولش مایه باشه رقم 5 بدرو روشا میشه رقم 5 بدرو روشا شما خولی میشه شیر پلنگو میریم یک دو سه رقم 5 اکای کریم شیر پلنگو اکای کریم رقم 5 1700 روی کرد 1200 دیگه میمونه موز با ما کبا دیوار زمزم میگو چیکو کداش در خورای اکا نگفتی ما پرسیدم چرا بچه‌ها نگفتی اکا جون ما اگه پرسیدم برای چی ما اینجا پاوزا کردم اکا جون ما از اون اکای اسپاکی شیر بچه سال دیگه روی میکنی اکای اسپاکی سال دیگه روی میکنی اکای فخردین ختم روی میکنی اکا جون هر کی مو روی کرد اما کسخ شما میشه پلنگو ما خیال کردم سلامتی میشه اکای بابا جون اکای بابا جون میشه اکای رقم بود میتون بعد ایکون دیگه اکای فخرین سال دیگه رکت میکنه اکا جون ختم اکای معروف شیر بچه رقم 3 اکا جون ما 2000 دلار اکا جون 1700 دیگه شیر بچه انا اکای کریم 1700 روی کردی 1200 میلیون شیر بچه 1700 روی کردی اکا جون 1700 روی کردی اکا جون 1400 دیگه میمونه میریم اکا جونو یک بار دیگه میخونم یک بار دیگه
اکای اسپاکی 100 روی میکنی اکای فخردین 100 دیگر روی میکنی رقم 4 اکای اسپاکی اکای فخردین رقم اکای اکای معروف 1700 و اکای کریم 1400 دیگر او میگه منشه پلنگو او میگه لكنهم هذول بيجي شو او شاتو شرينا قابل تكاي فاخرين توريا برين او مگم شیر پلنگو او مگم برين انا قلبوق بابوق انا دلود بابوق شیر پلنگو رقم یک مکشوم رقم یک مکشوم برافت شرينا رقم یک رقم یک 20 رقم 2 22 او رقم 3 20 رقم 4 20 رقم 5 اکای کالجو رقم 5 اختا شه بچا 12 رقم 7 اکاجونی ما 21 11 اکاجو بو رقم 2 اکای فاخنا او شاگه مونده کارتون مانا بریم رقم 3 اکای اسپاکی پافتوری اکای اسپاکی پافتوری ما اکای زنم از قطعی گاو زنمون شه پارو ممکن مثلا چوک که فیل پیش شوا میرین دارشون نوشتو کو بار خدا وقت نوشی دا پیش ما یا نفر خالی میشین بهروز نوشیکا تگیری تگی میرین اکای فاخری او شوا اکامات سون اکای بابا جون هوز میبینی شه بچا هوز میبینم خبر سینما توگرا شه بچا ما خوش میکنیم اکای اسپاکی پافتوری اکای اسپاکی من اکای از زن بچا کو خاطر بعضو صحبت میکنم اکای افیش گنده خفره مثلا بوزینگاری خوبه افیش گنده خفره میره شروع اینا دارچی بوشی گزاوات تو سواد الو اکاجون سلام علیکم اکاجون بخشیش گام متدا کم زنگ میزنم بله اکا اینترنت گنده سیستم بدون چوک اکاجون اسپاس همی کار تماشا میکنیم که خطر به 1 مینوت همی چخل کی ویدیو تماشا میکنیم که اکاجون ویدیو همون ویدیو چخل پیش میکنیم مقصد کنوکا میگن اکران سه برو میگه که پیش دام میگه 10 سکوند همین اکاجون ما همون کم همون خدا بوله کم سه برو بزن یه فیل پیش دام میگه اکاجون ما اول اکاجون 1700 روی کدی رقم 5 دوباره درو آدم اکاجون رقم نظر شه بچه 1400 روبل دور اکاجون با میتونه افیل تماشا کنه اکاجون انا از ما در گروه بس ختم گازم مثلا بفهمم که میگم فری بره نباشه انا اکاجون ما 1400 دوری رقم 5 چشم میتونه اکاجون افیل درو بوزه تماشا کدام میگه اکاجون ما خوب شه برنده میره شروع اینا همون میگن درس باشی اکای بابا جون او چرا دامنسون یا اکا دا او چرا بود 5 6 زنگ کردیم بود یا رقم خولی شما میتونه بخشی من ما خنچال تا گاز دادم میره داوری اصلا میذارم تمام اصلا اکا بزنم دا وجود داشت کافه پاستور چاش پاس کارگیون چهار خدی بوده میکنی میره شپلاگو رقمی دو زدو شپلاگو رقم 3 میری گاوری اکا جو هوز میبینه شه بچو اکای فاصله اینجا همین رقم 1 زد 2 زد اکاجونو ما اوچرات میکنه شیر پلاگو میریم با دالشی شروع اینا میریم دالشی اکاجونو میرویم انا بالله ما يخشى پاستون اکای اسپاکی رقم 4 اختا اکاجون میگیره اکتا اکاجون هوز میبینیم 4 تا اکتا شده اکای فخر اکای بابا جون میرسن شیر بچا میریم شیر پلاگو میریم اکای اسپاکی 300 انا 100 قرضو بودی 200 دیگر نمونه اکاجون 400 اومدن میرین دالشی اکای فخردین اکای بابا جون 400 اومدن اکای فخردین دو یک اکتا کجون میمونه تکر او اسحاق قرضو بودی 1700 1600 دیگر شه بچا دوزی میره ای دو رقم داری 1700 1500 دیگر کجون میمونه 300 مینوس میکنیم دیگه دا میرین دالشی اکای لویس برومات اکای ولی رقمی 7 کجون اکتا 700 دیگر میمونه میرین دالشی اکای معروف
акай маъруф шерпача рақами 3 ахта каҷони ма 1600 дигар мемона мерем далши акай карим 5-6 ахта каҷони ма 1400 доша 1200 дигар мемона мерем далши 1 2 3 4 5 6 7 очият ҳаме хунум акаҷону якум одам акай бобоҷонай да очият якум одам акай бобоҷон акаҷон 400 рубл дар дасти ма дорӣ туғри акай бобоҷонҷон мерем нозими ман акай нозимиҷон 10 бор очият ҳаме хунум ҳиз бедбаг мехона мекунад иш хона мекунад ҳеҷ чӣ нафаҳмид нухта рақами 2 зада рақами 3 мерем шерпаланго кас мезана ош шава шерпаланго меям рақами 3 зинда бош акай бобоҷонҷон рақами 3 11 акай карим овозона фаҳмидастам окей о акай карим дар ҳамин ҷа акай карим кам бефира пеш кадан мегирем рақами 4 22 рақами 5 20 рақами 6 21 рақами 7 20 рақами 1 20 рақами 2 шерпаланго 22 акои барадоро марҳамат бара медорем 300 рубли хоки хина шерпаланго бара медорем 300 рубли шерои нар вараш акаҷоно вараш шерпаланго рақами 2 рақами 4 нишон рақами 5 мери шерпаланго акай фахриддин мега рақами 1 бара тамом акай фахриддин рақами 1 акай маъруф ҷон ҷавоб метем шерпаланго ҷавоб метем мери шерпаланго гап тамом шерои нар гап тамом аз дига гап сар мекунем акои варадоро марҳамат рақами 7 рақами 6 рақами 5 рақами 3 акаҷоно ау шерпаланго акай карим рақами 65 давара медорӣ акай карим акай маъруф рақами 3 шерпаланго куҷоши рақами 7 акай валӣ акай каримҷон 65 дуровардай 65 худо нигоҳбон Сафед нозам ҳаст. пултон рӯкнам ҳаказа бумо вайсакун Короче, акай зазандам барои номдошмо. Казис гуфт ки хая ки тамом агар бутунам овдам тамора мезанам. акай маъруф рақами 3 рақами 7 нагарда акай бобоҷон метунам акай бобоҷон рақами 3 ра бутун та акай бобоҷон рақами 7 акай бобоҷон рақами 7 акай маъруф рақами 3 дуроварда акаҷоно эфира пеш мекунем 1800 рубл меша шерпаланго мерем акай маъруф 3000 буд акай бобоҷон рақами 7 холия бутумуд акай бобоҷон рақами 7 холи монд мерем ау мегем шерпаланго ау мегем акай бобоҷонам эфириш қафаи чи бало ҳавате ҳам акай бобоҷонҷон рақами 7 айхтай ау кас мезана 1800 рубл ош шаваш ау мегем шерпаланго ау мегем нафҳамидум шерпаланго нафҳамидум акаҷоно ки акай карим ҳаминҷа дар камкам ау ки бифаҳмед ки ту дар ин бозия ба ҳазур тамошо кардӣ шербача мерем нафҳамидум всем добро пожаловать всем добро пожаловать ин навшо даст неста куҷо буд дар кора иҷоза рақами 2 4 балака акаҷоно рақами 4 нишон дага рақами 5 мери шерпаланго ау нарид акай каримҷон зачи овозаи мо фаҳмидасти зинда бош акаҷон зинда бошӣ ҳама каса хуш омадем ҳама каса хуш омадем шерпаланго ҳама каса мерем шерпаланго вараш рақами 2 4 акай фахриддин рақами 1 дуроварда 1300 дигар мемона 1200 дигар мемона акаҷон акай карим рақами 65 1200 мемона 1600 рубли дигар акаҷон ду рақам дуровардӣ акай маъруф рақами 3 акай маъруф рақами 3 шерпаланг 1300 дигар мемона акай бобоҷон рақами 7 акай бобоҷон рақами 7 400 акай 100 дигар мемона правильно акай бобоҷон мере шерпаланго гап тамом аз дига гап сар мекунем гап тамом шерпаланго чаро на мекафонум шерпаланго мекафонум ай рақами 5 бале рақами 5 кафон рақами 5 11 рақами 6
12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 акаҷоно бур рақами 3 акаи маъруф ошамаге ба 21 зад 12 20 20 20 11 23 ау 21 ошамаге акаи маъруфа акаи маъруфҷон шерпаланг оши чава шерида оши чава ау меге шерпаланго одамое ки гӯш ошамаге шерпаланго ау меге ки кане эфтиро рафта кане оне давозуто ошава акаи карим тамошо кардад тамом ошава шерпаланго ошава акаи хушбахт салом алейк акаҷон хушава шерида ау меге мерим дар рақами 3 рақами 4 мерим акао ошаваге нар комбин шерпаланго зинда бошед акаи хушбахтҷон хушава шерида мерим акаи фахриддин акаи аспаки 300 рубл дигар мемона акаи фахриддин 1000 дигар мемона акаи валиҷон 600 рубл дигар мемона акаи маъруфҷон 1300 3100 3000 дигар акаҷон акаи каримҷон шербача 400 дигар мемона ау меге далеҷуасай акаҷоно оч ядабунесум якум акаи бобоҷона акаи хушбахтай ва акаи далер мере шерпаланго се очрата мересем бозида давом метем шерпаланго рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 11 рақами 1 20 рақами 2 анаҳа 21 рақами 3 22 акао бо бур рақами 3 акаи ошамаге бо ба 22 акаи маъруфа ошава акаи маъруфҷон ошава нар комбину мерема на ту бараши хи бо бара наштабда мере шерпаланго гап тамом аз дигар гап сар мекунем шерпаланг гап тамом акаи маъруфҷон дар ватсап менависем ракета мекунем ё ҳамин хиба мехитам меём такаҷон дар кораса набурай бозӣ мехитам ракета мекунем эфир так хона шавад это чалодами ман будам хуб акаи нозимиҷон ту бозӣ ки тамом хиба дар акаи бобоҷон хити акаи нозими очират ҳамин хона мегӯ ту банкомат ма кор хелиса хоб гирифт хоб гирифти акаи нозимиҷон шербача акаҷонима чи ба дурӯға мегӯ шербача ман тара 10 очирата хондум не акаҷон дурӯға нагӯ шербача ман ошболсине акаи нозимиҷон ман очирати тара хондум ту гуфти ки ман пул надорум гуфти картан кор пул надорум картан кор накарда ман очирата акаи бобоҷон чи ба дурӯға мегӯ шерпаланг чи ба дурӯға мегӯй ман акаи номи тара хонда будам акаи аспак омеши акаи фахриддинҷон 800 рубл дигар мемона акаи валӣ 500 рубл дигар мемона акаи маъруф 3500 дигар мемона 2000 ракета мекунем акаи карим шербача 200 рубл дигар мемона акао месем пули акаи ракета мекунем во врема ба бозида давом метавонем акаи маъруф киҷо шиди бо сурат алиш накардуш акаи маъруф дар лавни ман ҳамин сурат мешусум акаи маъруф бача акаи маъруф суратто алишади чӣ акаи маъруф чо несидама ман хита ҳамин картинкат мешинохтум рақами валӣ 7 акаи маъруфҷон як бор дигар менависӣ чӣ хеле ки наёфтум акаи маъруфҷон менависӣ мере шерпалангои рақами 4 20 рақами 5 21 рақами 6 10 рақами 7 23 рақами 1 ау 31 она шумо бора рақами 2 21 рақами 3 хоки хунук
Akajon'u bu rakam ya o şange basıyor da ona sonra hiç bitse Akay Valijon ya bölge daha varsa bu millet Akajon aynı olmadı. O çıkıyor çok tanıyorsun. Hamis surat hastayı. این Akajon به بند اومده سای 2000 رفت. Akay Marufjon با نام اختمه برای 2000 شه بچه رفت خوش چهار من شیپارنگو دارشی Akay Marufjon پول دیداش همشون میگه گذاشت من شیپارنگو او میگه گلا دا اول تا کنیم که خونه ساعت کنیم 2000 Akay Maruf'a گذارونده من شیپارنگو آواز رکمن دارشی و داون بوزی رقم یا اگر شیپارنگو Akay Karimjon da همیشه او میگه Akay Karimjon او میگه شیپارنگ او میگه من چرا دارشی Akay Aspak همینجا ده Akay Aspaki در اینجا Akajon Akay Aspaki در اینجایی تاو Akay فخردین 1200 دیگر نمونه Akay Valijon 400 دیگر نمونه بسی Akay Valijon تو 800 و 600 دیگر نمونه کارت Akay Vali زد کن Akay Vali 500 و 900 دیگر نمونه Akay Marufjon 2000 تاروی کردن 1400 دیگر نمونه Akay Karimjon o meşi او Akay Aspak raket هم میکنه باشه Akay Aspaki raket هم میکنه گذاشت زنده باش Akay Marufjon Akay Aspaki o شجاع کردن raket هم میکنه Akay فخردین بشتین نه رقمی 7 زد نه Akay فخردین رقمی خیلی زد نه رقمی 7 زد نه رقمی 1 زد یک تو میفکر خوب کنه 1 زد بله تمام Akay فخردین جون خطا شهر بچه 1200 موندگی Akay Vali یک خرید گپو دهی Akay Vali هیچ نمیگه Akay Vali 400 و 300 دیگر نمونه بریم اوه پرسیت تماشا کنید او Akay Vali جو یا خطا بکنیم یک نمیشه که پول تا زیادی شما میگم بگو اخی بله تمام فهمیدیم Akay Aspak اجداد میکنیم پرنسیس خوش اومدی خیلی Akay نوزیم پول ترس هم odam که پول از دیگه هم پریتنز نداره که پریتنز که چه باشه Akay Aspaki raket هم میکنه falan Akay Aspaki raket هم میکنه Akay Aspaki falan نه تون بینو falan گو گپ تمام kanal tüketici yasadı böyle Hamis Sumaya mı davet کنم سوما جان تو پاک شکون باشی بیا ما هم تو را بگیرم قطعی زنم دو تا بشین سوما جان تو یکم نیا نار یکم کنتی بگیمون که یکم دختریم پدن حالتی دا شی بچه ها رقمی 4 Akay Aspaki raket نکرده سر Akay بابا جان رقمی 4 بتون تا Akay بابا جان رقمی 4 بتون تا Akay نوزوز بابا جان بختی Akay جان من تو را پرس بودم من تو را پرسیم گشت گفتی که من کارتان کن نکرده سر Akay بابا جان رقمی 4 Akay بابا رقمی 4 100 داشتی او ماشین دیم آدم Akay نوزیمیه با Akay دلی رای نه Akay جان او چی حرکتی های من Akay نوزیمی را گفتم بودم Akay نوزیمی گفت که من کارتان کن نکرده سر او Akay Aspaki 4 تی پول سنه پارتی Akay جان یک متاک برسین Akay Aspaki او شدگی اوخی هایش کنی خرید که پلیس سمتش Akay کاری پلیس سمت کنه رقم شما گذاروندم نیومده Akay دکی جو گذاروندی پلا
نه پول اکای بابا جان جا که جو دبی اکای اسپی رقم 4 اکای خاص 300 دیگه نمونه اکای بابا جان اکای بابا جان میسی خیلیش رقمش پارت افتاد میریم ای بچو خودتون با دست بگیرین ای بچو با خودو ولی میره شیپانگو رقم یک زبر رقم دو میریم اکای بابا جان 4 سوی بشگیری تا از دواش رقم اودام ختی رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 اکاجونو بو رقم بافکر می 7 تا با 21 زاد توری 11 20 20 11 20 20 او شام میگه شیپالان اکرا میره و رقم 1 بله او شیپالانگو ای پرنسس تو اومدی که این کانال آباد شوه ای برقدر و رحمت میره شیپالانگو او میگیم ای گلاس دوا تا کنه کپون ساعت شیرنا میره دارشی ای زنده باشین شیپالانگو زنده باشین حالا کسا شما شیرنا اکای کریم جون اکای کریم شیپالانگ همینجا در اکای کریم او میگه اکای کریم در همینجا میره شیرنا نه اکای کریم رقم 5 6 اکجا او شکل شی باشه میری نه جای خالی نیست جای خالی نیست من 20 گاوزنی به پول روخی آمدم دوری گوشتگاه دیسم اتحاد کار میکنه چی با دروغ میگوی اکای اسپاکی شیر بچه دسته دیگر نمونه اکای فخرین جان 1000 دیگر نمونه شیر پناه اکای والی رقم زد اکجان نمونه 800 روبل دیگر اکای معروف 1300 دیگر نمونه اکای کریم شیر پناه همینجا در اکای کریم اکای کریم 1000 پارتو میمونه 800 روبل دیگه‌اش همین اکای کریم چکش نپارت یا تپریزه چی بتیمو شوخی بود بوری سوز که غوز شد بله شیر پناهگو میره میشه نه اکای کریم جون پولو داد اکای دیگه چک شد واسه اون پارتو میشم یا بو پارت دی باس اکای جون میره ما رقم یک شیر پناهگو 11 رقم 2 20 اکای کریم جون دیگه چک شد پارتو میشه این مودا میو خودش میدونه با افکت کفو میشه رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 اکادونا بور رقم 11 21 20 شیر پالانگا بور رقم 3 اکال او شامی با 23 زده او میگه من شده نه او شما میره رقم شون وی نار کنم شیر پالانگا ده خدم پرنسس ها دو سوی بدر خدم موزیکال ساماده من شده نه او میگه که اکای نوزوی دهن جان دروغ چی با دروغ میگوی کام دروغ بگو بله شیر پالانگو اکای کریم او میگه شیر پالانگ او میگه افراد کم پیش میکنیم خیلی وقت کفون مونسی بله شیر رقم 3 رقم 4 میره نه کنم شیر پالانگو اکای اسپاکی 100 دیگر نمونه اکای فخرینیو 800 دیگر نمونه اکای والی 700 دیگر نمونه اکای معروف 1800 دیگر نمونه اکای کریم میمونه تا کجا 600 روبل دیگر او میگه میره رقم 4 رقم 4 22 رقم 5 20
رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 شپانانگو 22 22 22 22 اکو برادر مرحمت وارم بدونیم 200 روبلی شپانانگو وارم بدونیم 200 روبلی کو وارن نشون بده پلیس تلخش بکفا هم بوری شپانانگو وارن رقم 7 رقم 6 رقم 3 رقم 4 همیشه دو تویم یک دو جوش داد او اکه فخدین اوخی چهدگی در قبل از که دو جوش داد بریم رقم 7 اکه والی جون همه دونه رقم 7 ها اکه والی جون دفعه شاید اختار دروش همه اون کنید اکه کریم رقم 5 دوارم دونه اکه کریم اکه جون رقم 7 و 5 دواره خولی مونده است اکه کریم اوه اکه کریم رقم 5 اکه والی نمیدونه در بخدو تو کم مارش خواهم جان جو اکه کریم اکه والی تو در جان جو چکو تو گوز گاز اکه رقم تا میدونه نمیدونه بچه دیگه بازی کنم نو نه دوره در اکه دلیل در بازی واردا میره شیرپالانگو اوکی اکه دلیل رقم 7 فایخد اکه دو رکت میکنیم اکه دلیل رکت هم میکنیم بچه اکه دلیل رکت هم میکنیم رقمی 2 7 فایخد در تو خداواره شه بچه تو خداواره رکی میریم شیرپالانگو رقم 6 نشون ده رقم 7 میریم نه بلین 4 نشون ده گردم او دوست سه ده بود او دوست سه ده دیگه بود دفت کنم آه 4 نشون ده رقم 5 میشه شیرپالانگو رقم 4 نشون ده اکه پولی نوزمینه چه سوال زور داری اکو گازم اکو پولیتن هموز یک برق میکنه که همون مزاکی چی ایلوز شکر نگه داتا اچوک میتر که روزه کنوشا میره رقم 4 نشون ده رقم 5 میشه شیرپالانگو نکنم شیرپالانگو اکجانو نکنم بینم میریم دلیل اکو اکه دلیل رقم 5 اکه فخردین جوش داده رو ولی جوش 400 رو بگرد اونا اکه کریم 400 رو بگرد اونا اکه جون اکه دلیل رقم 7 رو ولی اکه تمیکن اکه دلیل اکه دلیل جوش اکه دلیل پرینسیس تا چند ساله ای پرینسیس تا چند ساله ای 2000 دا چو دورو میگن سنوخی 200 روبل اکه دلیل جون 200 روبل گوشه تا شیرپالان اکه جون ریس کرکته که بوزه بودمونیم بچه اکو بخلو کم اینتره بنویسه من بخلو خونده نمیتونم با کلیو چی بنویسه همین شما در نمره هم دخته دار کنه ابراشین دوام بکنی اکه دلیل جون خیلی نگاه کنم اکه جون مرد من نگاه کنی اوخی میگم پلیختش در دارون بله اوشک شا اکه نمیده اوشک شا شیرپالانگو اکه دلیل اکه تکنه بوزه دوام بکنی شیرپالانگو او میگه شده او میگه 1200 اکه فخردی
Akay dalilش داد بکشه پالانگو. بگیر از اون سال. پرنسس آخر دستش من برو ما گویجا تو یمی. ای بچه شما زمان دختر ندید نمیدونم دختر چه خیلی دختره باختون خوشتوهای بیزیبای همون نارای مودای شما فریب کاری سای پریمیر بگیریم نه شما چی هم دخترنا بوی میتین یه بچه خطونا با دست بگیریم کانتر بخدوی اکای دوله پول دومد آغوش دین میرشه پلانگو گپ تمام دیگه گپ سر میکنیم رنگ تو خود خیلی همه بگو که رنگ ما نشوان اخی میرشه پلانگو شروع دار رقمی 4 نشون دار رقم 5 بریم انا خیلی میدونم که تو دختری اخی واسه تو مو نزدیکی کلو تا فهمیدگی بودیم چیزی بود نبود فاکتورا بگید تو مرا زنگ ما تو زنگ نیست شیر پلانگو میره ما رقم 5 او میگه شیر نه کدو بزن او شما 1200 رو بود رقم ها فاکت دلیل رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 رقم 4 22 اکاجا او شما اکا اسپاکا میره داش باشه رقم 5 او میگن شروع نه بچو دو گیرتون اکا دلیجون رقم نظر شیر بچه شروع نه باز کنید تو بچو یو شیر پالانگو باز کنیدون شیر پالانگو دختر اکمال نیست باز کنید تو شیر بچو شیر پالانگو باز کنید تو مخدم جو همه نیفته سر که پیشش برم میریم اون میگن شیر پالانگو اون میگن ای گله داو کار کردیم شفون کفون سار کردیم انا گلبوغ بابو انا دلدوغ بدوغ میریم شیر پالانگو دال شید بول شید او میریم شروع نش عاشق شدیم چی بار او اکای نازیم بالا بگیر تو بود میریم اکای اصفاق خشان شیر پالانگو خوش آمدید او اکای فخری جان چوکار شیر بچه هم دیگه خنده بلاد اگزار رقم 4 شیر پالانگو رقم 5 میریم انا ها ای زنده باشه شیر پالانگو زنده باشین ای نارتون بینم شیر نارتون بینم میریم شیر پالانگو حبلا اکای اسپاکی 1200 نمونه کجون اکای فخری جون 200 روبل دیگر نمونه اکای ولی 600 روبل دیگر نمونه اکای معروف 1700 دیگر نمونه اکای پابلو اکای کاری پابلو نمونه اکای کاری 200 روبل دیگر 200 دیگر نمونه است میریم شیر پالانگو میریم دال شبور شد رقمی 4 رقم 5 میریم او رقم 5 23 اکای ولی نه آهوش دفتر داکی تا بوزیای رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 12 رقم 3 20 رقم 4 21 اکادم bu رقمی کشید 21 درجه 21 داریم 20 تا میگیریم 21 داریم 20 تا میگیریم که 12 اصلا میگیریم اکا با بالاش 200 روبلی مرحمت ورا میدونیم 200 روبلی ورا 21 21 21 میدونیم شفاهو ورا دامن جنگیم بو کو اکوی ورا درو اکای یک ورا دو ورا تویش دو ورا شفاهو دو ورا اکا فاخری میگه دل بگی 5 نشونو ولی 5 نشونو 6 میشه شفاهو وراش رقمی 5 رقمی 1 رقمی 4 اکای کریم رقمی 6 اکای نوزی بپویدن نویس اکای معروف رقمی 3 ای آنها اکای فخردین رقمی 2 آنها
رقم 7 اکای دلیل اکای وارد راست وارد پاس وارد پاس رقم 7 اکای نوزیم رقم 7 دا وارد بدروری اکای نوزیم ما واتساپ ترا دکتر جنو چه خیلی واتساپ تو بنویس تو دبای هم تو خیال که ما واتساپ ترا میدونم چه دروغ میگوی میرشه پلنگو 7 نه اوخی اکای نوزیم نه میگم نمیگی پرنسس دو برعکس همه نوزیم رقم 7 دا وارد صدر بلا بدرو اوخی سه سوی بود چرا بتون تا پرنسس دو دا وارد صدر بلا بدرو میرشه پلنگو بگیرش رقم 7 دا پرنسس ها نه رقم 7 ای پرنسس ها میریم اکای ولی جون گیروش نه پاس هی ببیتم شو که دام دختراک اکای ولی جون گیروش اوخه اکادر میشه که چه ازدواج میکنی تمام پرنسس که جدا بشین belki söyle bişgiri barakasıtı vali جون رقم 7 پرنسس ها burada WhatsApp برنس نمو da bolo broya ما میکنم رقم خودش هم بنویسم بدرو بشوا هفت اکای ولی دودو پرنسس که تمام da WhatsApp برنس نمو بولو شوا ما میکنم راکت میکنم نم نگو تو بدرو اکای بابا جون هیچ نشه میکنم اوچاتی اگر رقم خولش نشه بچا خولی شما اکاجون خیتی اکاجون به وارش دستمی برای دنده کی بدرو شه بچا وارد 220 نیست چکلی روز تا که 650 50 او میگیم اکای کریم جون او اوش دمکا جون اکای معروف شیپالان 1500 دیگر میمونا اکای فخردین جون او اوش دیم اکای ولی 600 دوشی 400 دیگر میمونا انا ها میره شیپالانگو رقم 5 جون رقم 6 تویست رقم 6 11 میره شیپالانگو رقم 7 7 تا میکنیم بو رقم 7 11 رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 شیپالانگو رقم 5 20 اکاجانو بو رقم 1 اکا اوشا میگه من 20 میلیون پیوتا شکست برین درسی بولشه رقم 2 او میگه شیپالانگو میره شروع نر درسی اکای کریم شیپالانگو اوش بولوسون بچه ها اوش بولوسون اکای کریم جون پافتوری اکایما راکتا او نارد بینیم اگر راکتا کد بوجه تمام اکای کریم نی اکا بولینگار اکی اونا شما بو بریم اگه حالا اکای فاکتوری او مشکل زد این بود او میگه شیپالانگو لی به شروع نر بریم اما کسا شما دیشه پلنگو گپ تموم میره شیپالانگو رقم 1 رقم 2 میریم یه اون میگیم همه کسا شما دیم میریم دالشی یه نار تون بینون اکاجونو شیپالانگو اکای اسپاکی 1100 دیگر میمونا اکای فخردین رقم زد 1000 دیگر میمونا او اکای ولی جون 300 رو دیگر میمونا اکای معروف 1400 دیگر میمونا اکای کریم تا راکت کردیم اکای کریم هم میبین چانس می راکت کدای اکا 1000 روی کد اکای کریم مو میمونه شده بچه را
انا 800 روبل دیگهش اکای کارینجو چک انا پارتیا میشه اکاجون اکای ابا چیکار کنه اکای ابا کجا هیچ گاوس موجود است میشه بچا رقم 11 رقم 2 میریم رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 شیر پلنگو 22 اکاجون 22 22 22 اونا شوی چیکار پای بو وارد 200 روبلا tamam akay bak hocam ben şimdi akay bak akay lazım hiç şey baca bak neyse akay avalo soyboy rakamı mekim naduran ba şey palango varaş day ana rakami 5 6 yak 5 6 yak 5 şoda rakami 6 vereyim akay aspi akay rakami 4 dro varday akay fahdin dra dro varday akay maruf 3 dro varday rakami ha Karim kafo akay Karim kafo mune akay Karim efra peş mekin bacha akay Karim efra peş mekin şer palango akay maruf vara haf akay maruf te vara haf ana ha mere şer palango akay maruf akay vali rakam şadır varda şer palango bilgiş bu hazır du sadr mulkas beden o şava meren darsi borsi menşi au megen şer palango au megen şer palango Bachok numere şey palango. Benim. Mere şey palango. Mere şerefna avul megim. Rakam 5000 şey palango rakam 5 şoda rakam 6 şey palango. Avul megim. Ana ha. Şey palango rakam 6 merim. Na. Au. Ha bak şön şöyle na. Mere şey palango. Akay aspaki şevaçan rakam 4 adro vardı akajon sadr bilgand ona akay fakhridin rakam 2 ana 800 digand ona akajon akay ma'ruf rakam 3 şey palan 1200 digand ona akajon akay vali rakam 7 akajon sadr bilgand ona mere şey palango bale akay vali sadr bilgashmon mekafon şey palango ay rakami şaşarekşon rakam 6 11 rakam 7 20 akay kalijoya au bugu rakam 1 23 enar binme rakam 2 20 rakam 3 20 rakam 4 11 rakam 5 20 akajono bur rakami یعنی که او شاگرد با این میاد توی خدای میون که میاد میگه میشه پلنگو او میگیم نه تو میشه پلنگو نه تو میدونم همه کسا شون شده نه همه کسا شون دی میره شه پلنگو زنده باشه زنده و سلامت باشه نه زنده و سلامت باشه شه پلنگو میریم دالشی بولشی میشی akay vali 100 روبل gaše vato dora horavi namimunemuş da kansa boziye da kansa mo pas namekin au megese palango ona metarsi mai bazı bol onda kaçok tutuyor bu komla duruyoruz ki ve şey palango rakam yazdı var rakam demeli ve o şava kajona mege o şava şey palango o şava ana ha ve şey palango dal
کو акаҷонои ман шерпалангу акай аспаки 800 дигар мемон акаҷон. акай фахриддинҷон рақаму зад 2000 меша 1800 мемона. акай валиҷон ошнеҷон акай маъруҷон 1100 дигар мемон. акай каримҷон 600 рубл дигар мемона. анаҳа мерин шерпалангу 7 голи не акаҷоно ҳама каса хушон шерпалангу мере шерои на ау мегам рақами 2 мекшоим дафтар безор карда рақами 2 11 рақами 3 10 рақами 4 10 рақами 5 21 рақами 6 10 рақами 7 21 рақами 1 чанд туз бумаган 3 туз бумаган бо 21 акаҷоно 21 21 21 акои барадро бо 200 бара медорем. акай бахаҷон ҳаста чӣ ки меган неста шербача оч карда менесум баъд акаи абубакр хитӣ мере шерпалангу вараш бу рақами 5 7 1 5 шода рақами 6 мерем. акай фахриддин рақами 2 акай карим рақами 6 акай аспаки рақами 4 акай маъруф шерпаланг куҷо шуди рақами 3 акай маъруф вара 200 рубли акай маъруф мере шерпалангу эй нар то миллион рақами 6 мерем. акай маъруфҷон куҷо шуди шерпаланг анаҳа акай маъруф ме хомӯза чи я акай маъруф рақами 3 мере шерпалангу анаҳа гулбоғ мамур ҳама дилдоз маду акай маъруфҷон дуро варду рақами 3 та эй нозин намуди бади акай нозинҷон 5 хили давара буду акай нозин мере шерпалангу мере дарши акай 5 шода рақами 6 мерем. о акай олиҷон хушон шербача акай олиҷон бозор хушон шерпаланг мере шерои дарши бирик 200 рубл мере шерпалангу акай фахриддинҷон 1600 дигар мемона. акай карим шербача 400 рубл дигар мемона. акай али рақами 4 шербача акай аспаки мемонад 600 рубл дигар. акай маъруф шербача мемонад 800 рубл дигар. то есть 100 рубл дигар мерим кас мезана 1200 рубл шава рақами 6 мекшум рақами 6 21 рақами 7 20 рақами 1 11 рақами 2 22 рақами 3 20 рақами 4 20 рақами 5 шерпалангу 21 ако бу рақами 2 акар ошаги ба 20 миллион пиёна ҳама шикастку мерем рақами 3 акай фахриддин ошага мегем шерпаланга мерем дарши волш мегем ако оу мегем эй на томин 7 парид акай валиҷон рақами 7 пафтораш мерем эй на томин шерпаланго ҳама каса хуш омада ба канали азизтарин катиҷӣ дил дар болои бон то тавони дӯстон гум накунем. акай нозиҷон шукрёт бас ака ҷони ман шерпаланг наракам сафта ау мегем ҳама каса хуш омадем. акай аспаки шербача 500 рубл дигар мемона. акай фахриддин 1600 2800 меша мемонад 2600 дигар да карчакаҷон. акай валиҷон ошуда акай маъруфҷон 800 дигар мемонад акаҷони ман. акай каримҷон 200 рубл дигар мемон. акай вали пафторӣ аошо
Akay Vali Taftori Şerpalan. Akay Valijon Taftori. Akay Valijon نباشد Akay باباجان میتونم. Akay بابا در همجای اکا. اول Akay نوزیم اگر Akay بابا نباشه وقتی. Akay بابا نباشه با Akay نوزیمه با Akay ابوبکر با Akay بخار. Akay باباجان نیستی. نیستای. Akay نوزیم رقم 7 هم بگیری. 7 تا که بگیری Akay نوزیم. Akay ولی زنش پاس کرد یا پولش نه. ای بچه اکا جو تونه بسه Akay ولی جان پولش پارتوف. Akay ولی جان پول دما 200 روبل گرد اونا. اوخه Akay جان مگه پول Akay ولی جان ابرا نگیری. من شرپالانگو رقمی 3. رقمی 3 11. رقمی 4 11. پات بادا کنه. رقمی 5 20. رقمی 6 رقمی 6 22. یه شایطان چی من میگی؟ هر شایطان سرعت میگیره روید میکنه ببینید چخالیه. یا دروزه کاری سرک شب سفیده کن. ها کلوله. رقمی 7 10. اما اوچیات بیه متر گفتم که بنویسم. رقمی 1 20. رقمی 2 21. رقمی بور رقمی کی شد من میگم تونوزی. بور رقمی 6 رقم اوش میگم اکی کاریما. من رقمی 7. او میگیم نرتون میشه پلنگو نرتون مینون. او میگیم اوخه تو کار میری گفتم ما باید بگیم دست کارتا با تو مخی پرسه اگر تو میگی دکتران حرمت میکنن میخیزی تاکوی خیلی کلام میزنی دکترجون دو بار خیلی سوز سوار کنه و تو خیام میکنی اگه کتاکی دوری نیفتی میشه پلنگو رقمی 6 داره رقمی 7 میریم او میگیم شیر پلنگو او میگیم رقمی 6 داره رقمی 7 میریم نرتون میشه پلنگو نرتون مینون همه کسا خشم شروع نه همه کسا خشم دین او مرا تانا تلبیس میدونم اوخی منم تو را پروف تک پول تنگی تستم کو اسپاکی شباشه 400 دیگر نمونه اکر فخردین 2400 دیگر نمونه اکر ولی انا 200 دیگر نمونه اکر معروف 700 دیگر نمونه اکر کریم 800 دیگر 600 دیگر نمونه خوز یعنی بی اکر فخردین جان یا رقمی دو تا 2 کنده همین اختراق میتی اکر فخردین رقمی 2 را 2 کنه 3 کنه همین اختراق میتی بابا دارم پاس میکنم اول داخل میتونیش تو کنترل کردش تمام پرنسس در اینجایی ای پرنسسا اکای و ها بس جواب جواب پدری الهمات او خیلی بزرگ بگی رکت رقم 2 خد بازی میکنی اما هم 2 بار اکای فهمید دل 3 بار اگر هم قبول کنم او رکت رقم 2 ایت میره دارشی پرنسس رقم 2 اکای فخری جان خط اگر زاش میمون 2500 2400 رقم یک اختار پرنسس دارش رکت که 3 بار اوکی تمام اکا جان زاد نزد پاسش میکنی رقمشو ای بچه ای کینوس هاش دکی ای پرنسس هایش پازمان نیک تبایم بچه که میدونم
O prinses rakete koxi? نوشیگیری دوخی؟ او بچه های پولیتونه که در آسمان بوده. بگم پولی احمق. اکن نوزین برای که جوش میمونی؟ آه شمشی دختران پارتو ها خیلی اومده شی پرنگو پرنسس هم خود همرم اومده که منوسش بکنم رقمی سر شش در رقمی هفت میره شی پرنگو خیلی ببینم پارتو باشه رقمی هفت 20 رقم یک 20 رقم دو 20 رقم سه 12 رقم 4 آنها 20 یه بچه تودک بشود رقم 5 11 رقم 6 11 اکادیونو بور رقمی خب نکو 20 همه مونیم 11 همه گیریم 11 همه گیریم 20 همه مونیم 12 همه گیریم 20 همه میسیم شی پرنگو برای 100 روبلی بله شی پرنگو 4 5 رقم برای 4 رقم شی پرنگو برای 100 روبلی نه که پولی ترکو داره ماشین آ پولی دخترگ ماده پرنسس 100 روبل داری با دست ما میره شی پرنگو اکادیونو براش در رقمی 7 رقمی 1 رقمی 2 رقمی 4 فهمیدین والا اکا خدا برای رقمی 3 6 5 3 5 بگی اکا دوزین سوی باش نگیرم میتونم تا معروف سه اکا معروف رقمی 3 او میگم اکا معروف جون اکا کریم 5 6 اکا کریم 5 6 میره شی پرنگو سوی باش هم اشکالش گیری دعوا اکا دوزین نمیمونه برده هفت نشون در رقم 1 میره نه تومین شی پرنگو نه تومینم این خدای نکدا پرنسس بزنم کو کپای من میسوزا انا ها چرا فقط مرا میگوید دل میاد تاجیکستان تون مسکو آدم خیلی خوبه او باچا آترم با رنگ داوروی پیش با کفترک سفید مکتوب نویسگی کن روی تایسی میریم او میگیم یا با اسب روی کلیسی اوخی میره شی پرنگو رقمی 7 نشون در رقم 1 میره او شاشره در کسی میزنه 1000 روبل میشه 3 و دام دوما 1000 روبل 1000 او میگه شی پرنگو گلا داو تا کدی میره شی پرنگو اکا معروف جون من 500 روبل دیگاش اکا کریم جون من 200 روبل دیگاش خب کی خنه کی پرنسس 300 دیگه داری میره شی پرنگو او میگه رقم 1 10 رقم 2 20 رقم 3 او 31 رقم 4 12 رقم 5 انا گل باغ با باغ 21 رقم 6 11 رقم 7 20 اکو بول رقم 3 او شامگه میره من رقم 4 او میگه شیر پرنگو او میگه این نار تو میشه نه هم کسا خوش آمده شیر پرنگو هم کسا خوش آمده یک گلر دا او تا کریم کپون ساعت کریم میره شیر پرنگو دالشی میره شیر پرنگو دالشی بولش میشه oş bolusu şey pərəngi oş bolusun oş vali adoş ne vali bakayım dolu değil vali sadece gador rakam sedan rakam çormuyor ne yapmış şey pərəngi ne yapmış hamı saf şöyle ne güllar da o ta kadar kapı saf vereyim
Akay Asbaki Şerbaçı 300 روبل دیگر نمونه. Akay Fakhridinjon 2500 شکجون. Akay خداوند 2400 دیگر نمونه. Akay Valijon میمونه تا آد. Akay معروف 500 1400 دیگر نمونه کجون. Akay Karagöz o Şerbaçı. Ana ki meri Şerpalango dalşı borç men şuktan. Şerpalango ala kami çol meri. Akami çol. Ha prinsesa to tura desa دیگر نمونه. تا میخوام مخی. Akami çol. 20. Akami 5. 21. Akami 6. 20. Akami 7. 10. Akami 1. 21. Akami 2. 22. Akami 3. 12. Akajonu bu rakami cinsa kilati şaka nabaşı yagon joakşı ve bistizat. Au mege mere şey falan go. Oş çavar. Ya koyun diye mere karta pas metin da soru düşmetin abradan. Mere dalşi. Akay Valijon pas yakajon. شش پاس گارد تکای کارجون شیواشه خشم دکانجون ما از زنده و سالما به شهر نار هزار آمد که اومد خطون جان گیدی زنده و شی پاس آکای والیجون پاس کدای آن کلی بسی یک دوره اول داو سروش بتون بسی یک میتام و ایده سوختون کنم که پس رقم میتیم که تو خیلی بسکنه رقم میده زای رقم سمرین بریم bu şaka. Zindan bu şaka Karimjon خوشا میشه falan. پرنسسا رقمی 6 بتون تا پاسیان بودی که تو برودان تا زمینش کنم. هوا اکه فخری سوی بشم میگم گیرم. ما تراکتون دو کن. یا سه کن. پرنسسا هوا بگیریم تا بتون. اکه اسباکی رقمی 4. دسته دیگر نمونه. اکه فخریدین دو یا خمیتون تبران رقم تا میمونه تا کجا 2400 داد 2400 بود 2200 دیگر نمونه میریم دارشی اکای معروف اکای سه اکای میمونه تا 1300 روبل دیگر بریم دارشی اکای کریم برو ما اکای همین کنش نیست میرم اکای فخری خیلی با همین کمبوت نمیشن همین اوکرون کنش رو بتیمش پرنسسا رقمی 2 اکتای 247 دیگر نمونه اکای فخری اختا 1300 دیگر نمونه اکای نوزمی بتش اکای نوزمی 57 بتون تا اکای نوزمی 57 بتون تا اکای نوزمی 57 بگیرون تا او راکت کاکاجو 57 اخدت شیر پلنگو رقمی 6 مون خولیا پرسه ها دامو رحمت نمیگیرن کارت ها دادیم میتون خای او زورا کردیم ها پادانات نودامی نیکورس بدونی تو اما تو نگفتن که بیما قطع با تلفن گاودانم یا قطع گاودانم گفت تا کرد چی مترا میگو رحمت دمونه که کارت دادیم تا خودم زورا کردیم شیر پلنگو رقمی پول تو کمازا چیزا که ای توجیکسان دیرم از پول تو نه ما در کنوزمی میریم اومدن او اکای نوزمی دو خبین 800 پارتش 800 دیگه نمونه
Акай Фахриддин як рақами 6 бутум та. Акай Фахриддин як рақами 6 бутум та. Баъд рақам бускунӣ. О 2200 мемонад. Менеше панагоҳ рақами 3. Рақами 3. Ау 31. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 10. Рақами 7 30. یک 31 داریم. رقم 1 12. رقم 2 شیرپناهگاه خودتونه. آکاجانو بور رقم 3 اوشا میگه با 31 زد میره دار کوچه رقم 4. او میگیم کارت درا بگی تمام کارت درا بگیریم. پرنسسا 6 ای جوشم پرنسسا 700 چالیش کنم. رقم میشه بگو بتون تا من شیرپناهگاه نه بگو رقم درا صاحبش میگم میگه مکه دیگه تا اصلا فخرجو گیرتون دو بود. میره شیرپناهگاه رقم 3 رقم 4 میره نه تو میشه روی نه همه تا شما شیرپناهگاه بلند او پای کلمه که خون است می سان خیر اکه فخرالدین یک دا اختار کجون یک دا اختار اکه اسپاکی 100 دیگر نمونه اکه فخرالدین 2000 دیگر نمونه اکه معروف جون 1300 1800 دیگر نمونه اکه اپای پرنسسا 700 دوری اکه نوزی 57 میلیون تا 400 درون دیگر پرنسسا رقم 6 همه گیری پرنسسا خانوم پرنسسا رقم 3 همه گیری پرنسسا رقم 3 رقم 6 همه گیری خدا بگیره پرنسسا این مرا دیگه آزانیش پرنسسا ای نوشید به من زن پاس بگم بتمش برای اگه مودم میگادن اگه با باردورا دکتا چا نیسا بودن آره نه همون نیستم دکی جو بخیدو در او واتساپ مایی چون نه که که معروجو نیم بگه دخت میگیریم میتیم شا سایون رقم 6 میتیم تا اکای معروف رقم 6 هم دختا گریف میریم جنس لکی رقم 6 اخیدون اون 600 روبل دیگر میره شیرپناهگاه او میگه میره ما رقمی 4 رقمی 4 20 رقم 5 10 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 21 این بچه این چیز جگه برای کلمه شد 21 21 21 21 اینا میگیریم با بالاش داد صدرولی شیرپناهگاه بالاش داد وارا درو مرحمت وارا میدونیم شیرپناهگاه گپ تموم بالاش رقمی 4 رقمی 4 5 7 خولیا وارا پافتور پاس اکا نزمی وارا پاس یا پافتور
Akay Asbaki 4 bara میگه میریم. Akay Nozimi 7-5 da bara میدروری ندروری اگه کسی که میتونه بگیره شوخی وارا پاس ای دا پیش هم دختنا میگفتی که پاو که نوزمی شیر پلنگو رقم 7-5 مخولی های اکا جمعو رقم 7-5 هیچ کنم میگیره او زمین دختنا گفت شوگی ای خانده رو میموری هیچ کنم بوز اینجا رو چوی کنشی سای 7-5 اکای و نوزمی اکای اسپاکی 4-5 افتای اکای فخدین بیا 7 تا بوتمود مقصد اکا در رقم درو والگه یک کسب دوره قطعش بزن آخی خیلی نیوی گداش میشوه یکی میزنی نخوی رقمی 7 شیر پلنگو بگی فخدین در اکای فخدین رقمی 7 تا میتوشه میره شیر پلنگو او زیاد سیلیکا شفا کرده وقتا باید میکن که او دمو بارد بیان ایجاد کنم ای او میگه شیر پلنگو او میگه اون میخواد ساعت 5 برای کانتر سوت میشه ولی دو ساعتی 8 هفته کریم بیت میشه من برای زیبا او میگه شیر پلنگو اکای معروف 5 عدد راه اکای معروف ایفی تفش کشه بچه ایفی را پیش کشه 4-5 عدد اکای اسپاکی دو رقم 7 اکای تفصیلی از دو روبل بیش این نه تو میرون شیر پلنگو همه کسا عشق شما اومدین دوستان شما اومدین شیر پلنگو انا میریم چند وره نشونده بود او دفته داده بود 4-5 ببینیم چند نشونده بود 6 نشون داده مشارکت جون میریم رقمی 7 بله یکم جنسک لطیف نشون داده جنسک لطیف میره شیر پلنگو اکای اسپاکی راکت هم میکنه 300 روبل دیگه اکای فخرین 1800 دیگه شونونا انا اکی میریم که اکای اسپاکی چند سو راکت کرده اکای اسپاکی جو راکت هم میکنیم اکای اسپاکی راکت هم میکنیم گاب تمام اکای اسپاکی راکت هم میکنیم گاب تمام از دیگه گاب سلام میکنیم شیر پلنگو گاب تمام میره شیر پلنگو گاب تمام از دیگه گاب سلام میکنیم شیر پلنگو گاب تمام انا ها اکای اسپاکی جو شد اکای مو که جو شد ای برلین اکای اسپاکی که جو شیر بلند شگیری خدا اکا جان سو سینج خدا باشه که گاشتیم زنگ دادم تلفن نوارش گلاسای و خیرو مونس بکن بین کای جواب اکا جان تینجه اکا جان میره شیر پلنگو اکای اسپاکی اکای اسپاکی 300 روی که اکا جان او میشیم میره شیر پلنگو رقمی 7 میکشون کس بزن او شوا رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 انا ها 22 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 جنسکی لطیف ترگم کنجاش رقم شد 10 اکادیون بو رقمی 3 اوش شامگی و میستیزا میره درست باشه رقمی 4 اکای معروف شه باشه اوش شوا میریم رقمی 4 پافتور اکادیون نه پاس گاب مثل اکادیون شه پلنگو رقمی 4 خوری شد او پاس او پرینسیس او تو بالو یک دو پاس 600 پاس کرد
تو برید برگرما تو برید بودینگارما من شپالانگو رقم میشه تو مخوله اکادونو شپالانگو رقم میشه شو آنها بریم اکای مهرجو او میگه او شوا پنج هفت کفتور گرم نیست برای دست شکر شکر گریش شپالانگو رقم پنج رقم میشه شور مخوله شروع نه رقم شش چور مخولی یای بریم شروع نه رقم سه رقم چور میریم ببین هر تون شپالانگو شش چور دو رقم خولی داره شروع نه پرینسه نوشتگی شاید خموتا پاس کردی میگی بازیشه اکای اسپاکی پاس شما اکاجون ما اکای فخردین جون 1600 دیگر میمونه اکاجون اکای معروف جون 2800 2700 دیگر میمونه اکاجون پرینسesa بونو 600 دوری خیلی رو اکتر میکنن اکای نازین 200 دیگر میمونه شپالانگو رقمی 6 رقمی 4 مخولی اکاجونو همین شپالانگو رقم 6 4 مخولی اکاجونو تمام اکای نازین جون 5 خیلی کافتوره شپالانگو اکاجونو رقم 6 رقم 4 مخولی شد همین وقت اصلش نموشه شام 8 نمیشه اصلش نگه اکاجونو شپالانگو در دهمتر 15 پیریف میکنه اکاجونو میخزون شما میخونه ای اصلا میخون شپالانگو و میون بوزه دوام تیم میشه شپالانگو شروع نه تمام چور شا گرفتم 5 7 خولیمون پنج خولی های اکاجونو اوشی هم وقت نوشی در 15 تا پیریف بدون برد ولی خیلی فخری جو یا اکی فخری نگم که پول حرکت که با پاسم 15 این پاس شه بچه بدون بازی میکنیم 10 5 سوری اکی فخری جو آخر 1600 دو کارت در بازی میدونم 1600 مونده یه دو رقم خوله شپالانگو الو یه نمیشه پول تاگو 7 پاس روی کنی نمیشه پول تاگو 7 پاس روی کنی اکاجون 4 5 6 7 او باچا اکای نوزی میگه هم رقم ها بکفون گاب نیست هم رقم ها دم اکای نوزی میگیریم اکای نوزی او شدی هم شبه میانه شپالانگو رقمی 3 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 10 چی میگوی؟ رقمی 7 شپالانگو 21 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 10 اکا بو رقمی 4 4 دکی دادم دکایی 22 زدم اکای نوزیمی جون دادم دکا جون التواز همتون بخشید 10 15 تا پیریل میکنم اکا جون اصلا میخونیم اون دوام تو بوزا اول کارتون میکشیم اکای فخردین جون 1600 دوری او اکای پردوی جون اکا جون 10 15 تا پیریل دارم اکا جون میرم اصلا میخونم میام دوامش میتیم لابا اکای فخردین جون اکا سازی خوب اکا جون
قبلش چون قبلش 1600 یا کجا 1600 خب قبلش بریم акаҷоно я исоуктоз бесе акай нозимӣ дар дасти ба 600 рубл дори бе исоукто минус шона кардам акай фахриддин 1600 дори минус шона кардам акай маъруф 2700 дори минус накардам акаҷоно шерпаланго дар аккаунт сабқа габрес акаҷон ман исоукто то мекунем 10-15 перилив айҳама то бахшиш аву мегем мерем
Hamma kasa sayt blogere. Salom alaykum akay pardaboy man blogger ba man like mone. Shona shere na. Akay pardaboyjo raqamoy kholi hast. Raqamoy kholi akay pardaboy raqami kholi hast. Merin shepalango. Akay pardaboyjo shona shere bacha. Merin. Akay fakhidin 1600 $. Merin de gemunuş. Vay kava ka ardalaş ay. Dayot neyse. Akay pardaboyjon dayot neyse. Kadın me insof dege. Merin. Akay nozimi hamja dayi. Akay pardaboy raqamtun bozmekin shere bacha. Akay ma'ruf raqami 3 ay 2700 $. Pulutmuşu ne kadar? Vereyim. Akay nozimi 4 شش ay bafkinu. O akay ma'rujon. Şoma dakajon. Akay nozimi 4 6 ay 600 $. Minus şona kadar? Vereyim. Benim telefon taros var. Bu telefon çapının kişi çapını şunu say. Neren darşi? Akay haft pan pas. Bale çoş raklar. Akay pardaboy 2 6 mega. 2 6 dedim da akay 5 6 akay. 2 6 akay pardaboy. Akay pardaboy 2 6 akay kadar akay tamekini. Çor pan çan çapın 5 haft. Akay ma'ruf mega 2000 شهر akay tak tamam medurayım. Şoma jinda boşe şerpalango boşin. Akay şerpalango raqamoy 57 kholi ay. Ma kadono ya silka padilsa mekino ki ikhe namesha şerpalango ikhe bozi ma'ni nameta hamma kholi memuna. Bale akay ma'rujon 2000 tarakit raqajon. Oz 700 رو buldo raqajon minus nakana kholi raqaga. Ko akay pardaboy. O akay pardaboy 800 $. Karagoz minus nakadam. Akajono yak muta kam khemese ban yadgari un chaqchaq qadange man blog giftam merim. Akajono ma ya megirim efira padil sacha mekinam. Ek karta manum ki bud. To'g'ri aka puli damadagi xiyol komadagi. Karta bana bir blogger şey falan da önce neyse man blogger. Man blogger iltimos bana. Verin şöyle na. Akajono ko ma ya padil sakın şey falan go. Akay mal dastan padil sakın ra. Akay lozim 4 6 اختای بلی akay parda میشه بودم. Akay parda boy. رقمی 7 بگی. Akay parda boy. Akay parda boy. رقمی 6 akay lozim akay 5 7 بگی akay جون. 2 hafta. دو هفته دو پنجه اکی پرده بود 2 هفته 2 5 بگی اکا جون. دو 5 گاوز اکا 2 5 اخدت. حالا که یک هفت مو خولی های اکی پرده بود جون. کشو اکی پرده بود دو رقم خولی اکی بگویم پدیلیس اکی مخبر تلفون پدیلیس از اون شوشه بچو یک متاق نیست افیره کشته بودم و دامو نیست برومدگی نخشه پلانگو و دامو برومدگی اومد او اکی عدیده سلام علیکم رقمون خولی داریم رقم یک هفت
فیرا کشتگی بودم هفت گیر اکی فرید اکم نیست اکی رقم هفت یک گیر اکی فرید اکم نیست اکی هفت یک گیر اکی فرید هفت یک اخیر رقم اکی فرید اکی ادیداس جون دا اوچال بنویسیم بود اکم اودام ختی دا اوچال بنویسیم دا اکی فرید هفت یک گیر اکی فرید جون اکی تمکنیم من تاول نویسم کو اکی جون اخی تاول سلام علیکم نویس اکی جون اکی فرید هفت یک نیست اکی جون باخد هفت گفتگی شیر بچه اکی ادیداس یکم دا اوچال بنویسیم ادیداس اکی من شو سمودگر خوب ده کنم بسوز من تاول بریم اکی فرید اکی تمکنیم گوزه دوام تشیر پلنگو همه کسا خرم او اکی رمان جون سلام علیکم خوشان اکی جون اکی رمان جون خوشان شیر پاشا او اکی اولی جون سلام علیکم او چه سلام شیرت سلام اکی اولی جون سلام علیکم شیر بچه خوشان اکی جون خوشان دی اکی اولی جون رقم میگیرین شیر پلنگ اکی فرید میگه 300 ما ببینیم که اکی فرید پیش شده یا نه اکی فرید نواز ببینیم سوموش اومده یا نه اکی فرید 300 روبل دومد اگه اکی جون اوزی سوکتو تو میکنم دا او چیرد اکی جون اکی ما اکی ادیداس با اکی اولی جون بریم اکی جونو بریم شیر پلنگو اکی رمان دا او چیرد بنویسیم تا او اکی جون بازی اکی اولی جون خطی بله شیر پلنگو اولی جون کفون بله میکفون شیر پلنگو اکی کلش آمده تمام شیر پلنگو میسیم اوچیرد کم و شیرون رقم تیخ خلوش هستن بخشیش باید پیری رقم موزی مرافت هستن برای کانتر دیر شد شیر پلنگو کارتر ایسر بشورون برای که نبودم ادامه نام درمادا میریم به اون میگیم او هم کسا خشان شده نار بازی مونا سر کنه شیر پلنگو بازی مونا دستم تایی دایی کارتا مختم میشه بکی چی شد حکه پردوه هیچ چیزش بازی ایسر کیسان برای که ای بلا ادامه نه آمده اکی جون او اکی کریم جون خشان شیر بچه نارد اکی کریم او میگیم فیرا کشتگی بوده رفت اصر خوندیم اومده اکی بهادر با کافه کن ماشین رقمی 4 تا اگه رقم 5 میشه پلنگو در اینجا هستای یا اون 4 رقم گیرسه بود زرا کنه او خیلی بازی را گفتم پیدا بکنه شه پلنگو رقمه رو بخونم اکی معروف رقم 700 بود مگر اکی نوزیجو رقم 4 شاه شه بچا 400 دیگه میمونه اکی پردابو 800 روی که 600 دیگه میمونه 25 اختار اکی فری 300 روی که 100 دیگه میمونه 7 اختار ولی شه پلنگو رقم 5 او دستال روزا کاش ای دستال ای نرد بین رقم 5 اکی پردابو بلوگی رقم 5 10 تاکوی رازگور نه دبر پاروس که نه در رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 ای بلی رقم 2 رقم 1 20 رقم 2 انا ها 22 رقم 2 که رقم 3 20 اکا علی جو خشان شه بچا او میگیم 20
акаҷоно бу рақами одами бегуноҳ 22 рақами се мерем анаҳа ака алиҷон хушони шевача даво чабинамис акаҷон баъдам як одам ду одам си шевача наам сардум рақамо тест холиш ресад акай пардавои о шава тифли бегуноҳ дар ҳаёт гуноҳ карагини ҳамин одамай акай фарза ка фарз мисал давои саки буд акай адидас ҳамҷаи мерем бегуноҳ бег вообще дар рӯи дистан ё карагини ҳамин одамай акай адидас ҳамҷаи шевача акай адидас тамом акай алиҷонҷон месем акай адидас рақами яка мегирем такаҷон ракета такаҷон мерем акай алиҷонҷон месем баъдам як одам ду одам як хити шевача рақамо тест холиш ресиям мере шерпаланго аву мегирем акай каримҷон даво чабунамису шевача чера тамом алисагин такаҷон акай маъруфҷон шевача 600 дигар мемона акай нозимӣ 200 дигар мемона акай пардавои тифли бегуноҳ 1000 рубли дигар мемона акай фарид рақами яка пас карда мемонад оо акай адидас рақами як акаҷон ракета мекунем акай адидас ракета мекунем ау мегем акай адидасҷон резка ракета мекунем одамо асабиам одамо блогеран одамо асабӣ шидаган акай пардавои ман асабӣ шидаган тифли бегуноҳ асабӣ шидаган гаве шевача шерпаланго хитона ба даст бигирем ки акай пардавои ман асабӣ шидаган ман блогер акай пардавои ба ман ихе гап назад ман блогер блогеро акай адидас пулш омада оо мешаш шерпаланго рақами се мерем ау мегем рақами се 22 рақами 4 20 рақами 5 10 рақами 6 10 рақами 7 22 рақами 1 20 рақами 2 11 22 шерпаланго вара медонем 300 рубли акай олиҷон ау акай фахриҷон ау хушон акаҷон шерпаланго вара шуда о акай пардавои ором ша 2 акай пардаво мерем вара шуда рақами 3 рақами 7 акай пардавои 2 дар канса беназараро акай олиҷон ду вара 4-6 завара не 4-6 мегӯ 4-6 завара холи акай олиҷон кадомша медурӣ 4-6 завара холи акай олиҷон як камеги як сӯ биштар як камегим дар акай олиҷон 4-6 шерпаланго 4-6 акай олиҷон 300 рубли рақата мекунем тоқа завара акай алиҷон рақами 6 акай алиҷон рақами 6 давара тоқа шерпаланго рақами 4 холимон акай фахриддин акай карим ягон тада мегир рақами 4 давара холи мондагия кадом мегир бутимаш будава акай алиҷон шебача ракета мекунем рақами нишона рақами 4 мерем шерпаланго акай карим акай фахриддинҷон шерпаланго тай борон монду бача дар берун борон чӣ тай борон монди адидас афсун акай адидас ҳамун 100 рубл парсуди картат назад акаҷон бозӣ рафтета карто бараши картат назад холи кард холи кард не давара ту намедонӣ давара барами мерем акай карим киҷоба ту акай каримҷон мерем рақами 4 ҳеч ка нагирӣ рақами 4 сагирамон мерем рақами 4 сагирамон набошад гизначи мерем рақами 4 бояд мекашем 4 нест рақами 5 мекашем акай фахрим та рақами 4 давара бигӣ акай фахринҷон рақами 4 гирифту ташебача 1600 дошти 1600 мехай сӯхтор методи мере шерпаланго акай фахринҷон 1600 дошти 1400 мемон акаҷон
1300 میریم دالشی اکای پردابوی 25 این نرد بینون 400 روبل دیگر میمونه انا ها اکای علی اکای اولیجون رکت هم میکنه چه بچه اکای اولیجون اکای علی را 1000 اومدن میمونه رقم میشه اکای 700 روبل دیگرش اکای فخردین 1600 دیگر اکای اولیجون رکت هم میکنه بوزه میدونیم اکای اولیجون 700 روبل دیگر چه بچه دست ما دوری میریم اکای اولیم کجا شده اکای اولیجون رقم 1 یک پردابوی گامزنی 1 با 1 مردم بلوگر خطی بلوگر زور مثل 300 بود برام بالا اکای 300 بود برام بالا اکای اکای اولیجون کجا شیشه بچه رقم هم بگیرین کجا میشه اکای جونو یا برگه میخونه اکای پردابوی 25 اکای شیربچه 400 روبل دیگر مون اکای اولیجون رقم 1 رکت اکای جون ما اکای علیجون رقم 6 700 دیگر مون اکای فخردین 1300 دیگر مون شو اوخه اکای پرا پارتا بچه شو اکای اولیجون دادم اکای اولیجون کجا شیشه بچه یا اکای جونو اکای اولیجون پولش نمیاده رقم 1 نکشوده پارتو میشوه اکا روزی باشه یک کفانو همین رقم 1 نمیکشون همین خمه پارتومش اکا ایسر نشون مخی نصیباتون جزی نکنین اکای اولیجون پولش اومد اکای اولیجون پولش اومد او اوشدیم شیر پلنگو کس میزنه او شوا 1800 روبل گله دا او تا کردیم کفان سر کردیم میریم رقمی 4 او میگیم رقمی 4 اکای فخردین 32 رقم 5 11 رقم 6 11 دا ای وای من بلوگی رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 اکادونو بو رقم ای وای رقم 4 با 32 اکای فخردین او شاگه میره رقم 5 او شا اکای فخردین او شوا بچه‌ها از اکای پردابوی با 22 خیلی 20 برویا یا 23 برویا با همه 30 میشیم با همه 31 مردک بور میشی یک کبرا 32 میبره دیلت خنک بچه بگر تریکش نکنی بله اضافه شد تمام اکاجان 1300 داشتید دبای کسی 1100 داشت چانس میشد دیسوش میکنید او میگن شپالانگو او میگن در بازی پراسو هم رقم داره شه بچو همون رقمش رو هست اکاجان ما برسیم اکای فخردین 1300 پلوسی 1800 3100 داره اکاجان 3100 داره اکاجان بریم اکاجانو اکا رقمی 7 خلیه خاطر رقم 1 بفکرم اکای اولیجون همجا دایی اکای اولیجون میره شیرپلنگو اکای معروف شیرپلنگ 400 انا 500 دیگر میمونه اکای نظمی اومشی اکای پردابوی 200 دیگر میمونه شیر بچه اکای فخردین اکای فرید توریست اکای اولیجون رقمی 7 اکای اکاجون رکت هم میکنیم رقم 1 خولیمون اکای اولیجون است اکای رمان اکای اول سلام علیکم اکای رمان در همجایی اکای کریم ما در رقم میگیرم اکای علی جون همجا در اکای علی جون اول اکای او چهار خط میریم اکای اول و اکای خستیوی اکای علی جون رقم 1 خوله شه بچه بتون تکا جون توغله او شو اکا جون اکای اولیجون رکت هم میکنیم گید اکای علی جون رقم 1 اکای اکا جون 600 دیگر میمونه اگر بخواه اکا جون بو رقم سه خیلی رقم خولی شد اگر اودا نمشو که میتونم تبادل توضیح کنم
کو اکای اولینجا پولش بیا بوزیا ببریم اون شیر پالانگو رو 70 نمیشه شیر پالانگو رو 70 نمیشه اکای اولینجا 300 روبل داره که روی کدیمی اونو 200 روبل دیگه اوه یا کمیل چطور اکای کریم 1600 روبل روی کدگی میستا میره شیر پالانگو اگم در رقمش اکای کریم رقم 14 رقم 5 میره رو 70 نمیشیم رقم 5 10 رقم 6 22 آنها 6 که بود رقم 7 20 رقم 1 آنها گلباغ و باغ 30 رقم 2 20 رقم 3 اونش او بود میون پیون 30 اشکال 32 33 رقم 4 خاکی خونه اکادیونو بو رقم 3 او شا اکا اولی میگه بریم رقم 4 ای اکا علیجو هم دست کنه بیاد 30 میون با 32 میزان 33 میون با 32 با 33 میزان اونش شو ولا اکادیون 33 کیشو با ترینکا میشه بریم او شا میگیم تمام اکا اولیجو پافتاد شه بچه توپ پاس نمیشه پاسش نمیشه بچه توپ پاس تام تو نه کنه شروع نه اکای انداجون دا اوچا در سایه تا شه بچه او میگه اکای انداجون دا اوچا در سایه تا کجون رقم که خوش شد خودم در جا بشه رقم خورش شد بعد بعد اکای کریم ختی نه اکای کد در رقم دا بکرای اکای نوزوی راکت میکنیم اکای معروف جون 500 شه بچه اما 900 دیگه اون کجون ما ای استا 1000 دیگه اون کجون یا رقم دو اکای پردابوی او میشه در اکانت هست اکای اوریجینی مورا 100 روبل دیگه میمونه اکای همینجوری مورا 700 روبل دیگه میمونه انا کمیره اکای بو نوزمیش داده که بو پل پوپولی سلام با هم او اکای پوپولیجون سیم پریوت دوبرو پاجالو جو هست اکای پوپولیجون جونش اگر بگو داو شد بنویسید مینویسید نکجون او چرا تا برمی خونم اکای کریم اکای انور اکای خیرسای اکای نوزمی بجومش خو اکای بجومونش سیم دوبرو پاجالو هم اکاساخ شما شیر پالانگو اکای نازیم جون اوز دا اوچ شیر بچه من نویسم تا داکام صدقه اکای نوزیم سوم تراکت اکای نوزیم سوم تراکت که پول داره همون موشین زده چیزا در پره برای خوجا محکم شده چی اکای نوزیم 1000 روبل پارت افت جون 1000 روبل پارت افتی که جوشیدی 800 روبل دیگر میمونه نه شیر پالانگو دارشی ورشی میره اکاجونو او لگه میری رقم 300 رقم 4 میشه پالانگو انا گلبوغ و بوغ رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 او رقم 1 11 رقم 2 20 رقم 3 شه پالانگو او 31 او شواکم بریم رقم 4 نرد بینو شه پالانگ نرد بینو خیلی میخمه دارم میره شروع اینا او شواک سنت هفته گلی که قبل تکه هفته ایزور شمه کشیم اونا شو برا گلش چیه
ها اکای اودام چی سلام علیکم اکا خوش اومدی اکا جان خیلی مهم بلوک ای نه کنیم میریم اکای معروف رقم زد او شات اکا 1500 دیگه میمونه اکای نوزیمی 600 روبل دیگه میمونه اکای پردابوی 25 اکا جان پفتوری جوی خلاص پرنسس جوی خلاص نیست اوزی اکای پردابوی شیرپلنگ پفتوری اکا جان میریم اکای اولیم جان او اومشی اکای علی جان 600 روبل دیگه میمونه ای استغفر الله اکا جان خطوش کنم اکا جان تو 500 روبل دیگه میمونه میریم او اکای معروف او میگه شیر دو تا اکای شیر جان شما شیر فلان دو تا چه بود اکا جان داوود شبیه شیر بچا رقم کشید میتون اکا جان اکای شیر روز اکای کریم برای درخواگا از اکای می او اکای میرالی شما شیر بچا یک اوچیاته بنویس ما اکا جان اودام میشه اوچیرا اکا از رقم خوری میشه اودام بازارا میکوبی بود میرید یکم اکای کریم ای دیم اکای انوار ای سیم اکای خیرسای چهارم اکای شیر ای خب دالنش اکای میرالی ای خیلی میرین کارش با همی خیلی اما چاسمون اکای نوزیمی 1500 تبدیل شیرپاچش 800 دیگه دونم ای خود براوا اکای پردابو پول شما 400 روبل دیگه شما میرین شیرپلنگو گزاوند میکنیم نمیستیم پرنسس نمره مرا دامو بچه مرا یک برزنگ بزنه با دامو نمره خیما رقمی 300 با رقمی 4 میریم او میگیم آدم چیزی رقمی 4 20 اوچت من شد اکای رما شیر بچا ما گفتم که باید اکای از وقتی رقم 5 20 رقم 6 23 رقم 7 گلیش کاش 21 رقم 1 20 رقم 2 آنها 21 رقم 3 شیر پلنگو خاکی خنوی اکای جانو بور رقمی 6 اکار اوش شامگه با 23 میلیون کنه همه تشکر میره شیر پلنگو رقمی 7 ای نه تو میشه پلنگو همه وقت همه وقت خوش اومدین چواندوز اکای چواندوز خوش اومدین شیر پلنگ 7 دارش باشه اکای اولینجو رئیس که رکت همه کنیم وزیر امان هم میکنیم رقم 7 بکشیم شیر پلنگو پرنسس رمجایی قدرت نه الله میره شروع رقم 6 رقم 7 میریم او شوا کسی بزن او شوا ها عدمی سوکتو اکای معروف 1400 دیگر میمونه اکای 46 اکای میمونه 1000 دیگر اکای پردابوی هیچ کمی دست نمیده 200 دیگر میمونه اکای اورینجو رکت اکای همینجا میمونه 400 روبل دیگر اکای علی جان 400 روبل دیگر این حفیظ بی تو تصفیه نکرد تا همون دختر بیچاره در همین کورنا برام همون کور یک کور یک کوری حرام قدگه همون با همون کورش براوا اکای اورینجو 300 دوما 200 دیگر میمونه میره شروع نه کس میزن او شوا رقمی 7 او مرا زنگ زدم بود عده نبود میگذارم رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 شیر پلنگو 12 رقمی 3 اکای اولیم آمد 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 شیر پلنگو 20 اکای جانو بور رقمی بافیر 7 شد اکای با 21 زد چمالو 21 10 12 11 20 11 او شاکر اولیما میگه با 21 زد میشه پناهگاه رقمی 7 اون میگه شروع نار اون میگه هیچ چوا دیگه وارد نمیشه وا پرنسس را گبرا پرنسس هم 600 رو بود اختصاصی بود او شاکر شیر پناهگاه
نار تومینو شروع نار تومینو هوا کتاب شما شروع نار هوا کتاب شما دی رقمی شیپالانگو رقمی 7 زده رقم یک میری بله شیپالانگو انا اکای میرالی شیپالانگو اونا 1300 روبل دیگر اکای معروف اکای نوزمی 800 روبل دیگر میمونه اکا جون اکای پردابوی اکا دست کوب بابشه گریخ اوشلی اکای علی جون 800 روبل انا 700 روبل دیگر میمونه اکای علی جون 300 روبل دیگر میمونه میره شیپالانگو پرینسس نمره خدمت در نمره خدمت بنویسش بگو شیپالانگو رقم 7 رقم 1 میره نمره خدمت واتساپ خدمت نمره کورلته رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 در واتساپ خدمت بنویسه رقم 4 20 رقم 5 آنها 22 رقم 6 22 رقم ها 11 خب اکادیما بو رقم یگان هست 22 اکای ولادرو مرحمت 300 روبلی ورم درویم 300 روبلی ورم درویم شیپالانگو ولادرو مرحمت ورم درویم شروع نه ورم درویم 300 روبلی این در کدام واتساپ من حساب شد شیپالانگو ورش رقمی 5 رقمی 6 پیش ایمو اکام جواب دولایکو بره و رقم 6 اکای اولیم جون رقمی 7 گفتن شیپالانگ میرین اکای علی جون رقم 1 گرفتای میرین اکای معروف رقم 3 گرفتای میرین اکای جون 2 4 2 اکای پردابوی رقم 2 تا ضروری اوز اکای علی جون 4 پاس گای 4 دا اکای علی جون میتون 4 1 اکای علی جون Zaman çoğu. Rakam 2 خولیا بفکرم. رقم 2 وراس 100 روبلی. اکای پردابوی رقم 2 تنم دو اکای پردابوی. رقم 2 پردابوی نداد اکای رمان میتون شیپالانگو 1800 اولیجون 2. اکای اولیجون پیش اخیر اکای رمان نمیسگن دائما. اوپی باو. اکای پردابوی رقم 2 داوالان رقم 2 پاس شونه چه بچا نباشد اکای رمان میتون خواهجان در این کوره کلونی نشم میره شروع نه اکای رمان 4 صحیب دو رقم 2 مدر بتمود شیپالانگو برای 5 6 نشون بگه اکای 5 میگه اکای 6 میگه اکای سه اون بچه شما اکای جون اما ها شاشلیک اکای دوباره شاشلیک نمیشه اکای جونو اکای پردابوی با فکر نام دروش که جواب داد رقم میدره اکای رمان رقم میدره بتون تا اکای رمان رقم میدره بتون تا اکای جون داگیر اکای رمان رقم میدره خدر میرین اکای جون ایسو اکتو میکنون اکای علی جون اکای رقمی 7 اکای اولیم جون شیپالان 700 اکای جون من میمونه 400 روبلی دیگر اکای علی جون شیباشه 300 روبلی دیگر اکای میکنه اکای جون دو رقم درول 300 دیگر اکای میکنی رقم 3 اکای معروف اکای جون 1300 داشت 1000 دیگر میمونه اکای رمان اکای میکنیم شیپالانگو اکای میکنیم اکای پوپولیوس جونش اکای جون اوچات اکای بخیر بالا اکای میرالی
میره شیر پلنگو اکا جون راکت هم که شیر پلنگو دریز ببند میگم اون خانه است اکای علی جون شیر بچه 300 روبل دیگه نمونه اکا جون اکای روان اجدال میکنه میکفونیم بله اکای روان جون دا اختار اکا جون 300 روبل راکت هم که شیر بچه دابو رقمه میخون اکای اولی جون رقم 7 اکای علی جون لیاکی 4 اکای معروف رقم 3 اکای روان رقم 2 پاس اوخه اکای روان جون بچه اوخه 4 سوی دور اکای روان اکای اولی جون رقم 2 را میگیری اکای اولیم هم نومش معلومه بافکیم دار بودگیست شیر پلنگو ای مودا بودگیست اوخی اکای اولی جون رقم 2 را میگیری شیر بچه اکای روان جون هم میگی هو میگی بو میتونید پاس میکنی بخدو اکای معروف حتی را میتونوش اکای معروف داریم سر بگی گفتم میتونم اکای معروف جون 700 روبل دیگه نمونه ای اکا جون بخدا میتونید که میریم رقمی 6 اکای اولی جون اکای معروف بیمار بگی اکای معروف نیست میریم رقمی 6 اوپا چیکار شد اکای پردابو جون وارش ای فایل کردن مردمون نبودی میریم رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 گیر گفتن 20 اکا جون اوجا کش شدم شما اکای پردابو اوجا کش شدم دیگه گیرتاش نمیشه رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 شیر پلنگو 22 اکا جون بور رقم 5 اکا اوش میگیم 20 11 22 10 توری اوش میگه رقم 5 کی بود دا بودی اکا پردابو بیام به رقم هم زدش وی اوش میگه اکا پردابو تو بلوگ گیری تمام میره شروع نه اکا جون ویسه دا اوش کدوم هستم خمیسه شیر پلنگو تمام اکای اولی جون بازی ده هفت اختر شد بچه اکای نوزی کاش ایت بلوگ گیرد تمام اکای پردابو رقم زد تو بلوگ گیرد تمام 7 گلی تمام اکا جون 7 گلی بسیم گلی شد هم گلی تمام رقم 5 رقم 6 7 ازدور شما میکشیم میریم اکای معروف 600 روبل دیگه میمونه اکای نوزمی انا 4 اختر 600 روبل دیگه میمونه اکای پردابو 1600 دیگه میمونه اکای اولیم جون 200 انا 300 روبل دیگه میمونه اکای امین جون شه بچه 300 و 200 روبل دیگه میمونه میره شه پلنگو دالشی 1 2 3 4 5 6 7 رقم 6 میکشون شه پلنگو او شوا کسی زد رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 آنها 11 رقم 5 شیر پلنگو خوکی خنک دا اکا جون بور رقمی 3 اکای معروف او شانگه با 20 زد میره شیر پلنگو داش بوش رقمی 4 ای نفهمیدم او میگیم ها صح شون شروع نه هم صح شون اومدیم اکای فخری جون اومد دا شبه چه اکا جون بعد دست اونم اکا جون اکای جوی او خلیش بو تمام اکای چوان دوجا اکای دست کنه او چیا در اکا جون با او چه فایل خلیش کنه میسیم تمام اگر اکا جون بعد اکای کریم در رقم خودی رقم 23 رقم 4 میریم اکای در رقم خلیش اول اکای کریم شه بچو با اکای فخری در رقم بیاد تمام اکای فخری جون سوخان راکت اکا سوخان راکت میریم اکا جون اکای معروف شه بچه 1100 دیگه میمونه اکای نظمی 400 روبل دیگه میمونه اکای پردابوی 1400 دیگه میمونه اکای اولی جون 200 روبل دیگه میمونه اکای علی جون 100 روبل دیگه میمونه میره شه پلنگو رقمی چند رقمی 4
20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 12 رقم 2 10 رقم 3 شیرپالنگو 22 اکا با بور رقم 3 اکا اولیجان او شامگه بو میرم رقم 4 او شامگه مکانا اما ها اکا چواندو دا افیر پیش اکا جا کی میکا ایگا فقط تو نه اوکی گفتی چه بشه افیر پیش شیرنا شیرپالنگو رقم 3 دا با رقم 4 بریم بریم اکا معروف 1600 میمونه اکا جون اکا نجومی 200 دیگر میمونه اکا پردابور 1200 دیگر میمونه اکا اولیجون 100 روبل دیگر میمونه اکا اولیجون اوشلیم بریم رقم 3 4 پاس اکا جون رقم 4 تا که شدگیم پاسش بکنی اکا اولی همه ستاشون دلیل 4 اکا نجومی 4 پاس بکنی نه 4 بوزید رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 رقم 3 شیرپالنگو 11 اکا بور اکا خالی پاس میکنه کو اکا موجود سوی بشگیتگر بو 21 11 20 20 توغری او شامگه اکا با رقم 5 میریم میره شیرپالنگو بما اکا میونوس کنه یونوس شیر بچو پاسو بگو میریم پاس شما میکنم میره شیرپالنگو اما میگه میره اکا نجمی اگه اون کارتا پاس بکنی اکا نجمی میره معمول میگیم 14 رقم 5 میره شیرپالنگو او شما بریم اکا معروف 1500 دیگر میمونه اکا نجمی کارتا زد اکا جون یک علیش نهولی اکا علی جون زگون کارتا نیست که علیش شد اکا جون اکا نجمی 600 روبل دیگر میمونه اکا پردابور 1000 دیگر میمونه اکا علی جون اکا اولی جون او شدیم اکا اولی جون هوز یگون رقم نیست علیش کنیم خالی کنیم اکا جون برای شاید پاس میکنی اکا جون نه اکا قهرمان جون جز اوشیرات ختم میشه اکا قهرمان آنها نول شدیم او اکا علی جون نول شدیم او اکا جون یک پاس گرد نیست اکا علی جون خوب گرد نیست شیرپالنگو اکای انوار اکای خیز اکای شیر اکای میرالی ده همجا این اکای انوار ده همجا اکای انوار اکای خیز اکای شیر اکای میرالی تاینده دوبل وچه اولی اکا جونو اکای فخردین یا رقمات هم بدونو او چه خیطه هیچ کنیسه با اکای پاپوریه با اکای جویدون ای چواندوز بده اکای فخردین رقم یک خوله میگیری بگی اکای فخردین رقم یک اکثر جا 1000 چند سو داشته 1000 میگو 3100 دلار اکا جون میگه 3000 بره شیرپالنگو تمام اکا جون پدر شیتی
شیپالنگو یا برگوچیات همه خونو اکای خیرس نسا اکای انوار نسا اکای شیر نسا اکای میرالی نسا یا نباید تمام اکا جونو اکای کریم های درقمش اکای کریم های با اکای پوپوری های با اکای چواندوز رقمو تیست خوی بشن شیپالنگو ده هم نیستن تمام یا دیگه شد اول در اکای فخری میتیم میره شیپالنگو رقم 14 رقم 5 رقم 5 بسیار الو как можно играть брат вот так можно играть رقم 6 11 رقم ما رسیم سیستم قطعی چایگاه بزن 22 короче брат надо забирать один номер потом надо играть она рыси рaqam 2 22 рaqam 3 да рaqam 4 дани момент свободный номер нету брат если хочешь я тебе напишу научила شیپالنگو بول رقم 2 اکل اوشا بگیم دروغ گفتم 22 اکو بالاش شیپالنگو هم میرسی گام ما خو بخلم میگم میتونی اکو بالا مرحمت برا اکو بالا شیپالنگو بالاش برا اکل پاردابو خیلی رسید و خو رسید سوال میاد پیرو تمام میدم کمیتر شیپالنگو بالاش رقم 7 رقم 2 7 شده ادمه یک میریم اکل فخردین یک وارا اکل فخردین دو پاتریا ما شون بزنم بره شیپالنگو وارا درو وارا 300 روبل ویگش هم درو 1800 روبل میشه او مردم اکل معروف کیوشی تنجون خوش اومد تنجون خوش چانسمی وارا 300 پاردابو تش 50 دکی بوت 50 کا وارا 300 اکاجونو ایما اکای پاردابو رقم 5 وارا پاردابو رقم اکای پاردابو رقم 5 میره شیپالنگو نوزمی پاس شیپالنگو رقم 4 رقم 6 دوباره خالی موند انا کریم اکای کریم رقم 6 4 دوباره خالی میگیریش اکای کریم 6 4 دوباره خالی ای اکای معروف کی جوشید اکای معروف اکا جونو اکای پاردابو خود رقم 5 دوباره میدروری ای بچه ها کریم اوکی اکای کریم رقم 6 4 تو خداواره اکای اختای تو خداواره اکای معروف رقم 3 میره شیپالنگو انا که می جنگیم ای تی تانوشا اکای تانوش نگه چای بودوش اکای پاردابوی نگه اکای گو کس گدام تیم برا پاپاردا وقت اکای پاردابوی تو بلوگی تو تمام تاریم تمام رقم 5 اکای تانوش میتیم اکای پاردابوی مینوس میکنیم میره شیپالنگو اکای تانوش رو میچه بمشه اکای تانی از دست به همینجا دو بالون کنه که کم زد هیچی انا ها اکای پاردابو بگم شنوسا کیای ما نشنوسم رسیم بدن که انگلیسی با شیپالنگو ما اوچیاد ماما اکای پوپریجو دام رقم خولش رقم چیت بیو شیپالنگو میسم و رقم خولش هم میو میاد شروع نه شیپالنگو رقم 7 برای نشون داد رقم 1 بریم انا ها بریم درشی بولشی میشی اکای فخردین 3000 داشت 2700 روبل دیگر نمونه کا اکای پاردابو رقم 5 تا تانیا دادی میمونه 700 روبل دیگر اکای کریم 6 4 دلار 1600 دو شکل 1000 رو میمونه 1000 دست ما دور کجون میری دوباره دروردی اکای رقم اکای معروف اکیلیم 1000 دور 1200 روبل دیگر میمونه یا بولگی اکای فخردین رقم میاشه باشه 2700 اکای کریم 1000 دیگر دوری اکای پاردابو انا 700 دیگر دوری اکای کریم 1000 دیگر دوری اکای معروف 1200 دیگر دوری او میگم 7 4 300
چه صدی او اپا اکنه کوچیه من نفهمم که جون نومی چه خیلی نوم تانیا ده تانیا دوبرو پجالوات ها شیر پلنگو میره ما رقم یک میکروفونیم او میگه کس میزن او شما رقم یک اکا اولینجا او اکا نمیره رقم یک 11 رقم 2 20 رقم 3 اکای معروف دوبری تانیا دوبری پجالوات رقم 3 11 رقم 4 رقم 4 11 رقم 5 اکای تانیا это твой номер رقم 5 21 неплохо رقم 6 او 32 رقم 7 20 اکاجون بول رقم 6 اکای کریم او شامگی اکاجون او شامگی رقم 7 او میگه شی پلنگو او میگه انا ها گلباغ بابا انا دلداغ بابا میگه میره شی پلنگو او شک بله او شوا اکای کریم او شوا شه بچا او شوا میره شروع نه گلا دا او تا کرده رقم 7 کشیدن سال کرده میریم اکی دالشی اکای کریم 2800 درست و دور اکاجون اوپشی میریم دال چی بولشی اکای معروف شه بچه 1100 روبل دیگر نمونا اکای نوزین 400 روبل دیگر نمونا اکای اولیجو چوتا ها اولیجو 7 پیروز داد اکای پردابوی 500 روبل دیگر نمونا انا ها اکای اولیجون براکت هم کنیم اکای فخریجون 2600 دیگر نمونا میرین شیر پلنگو یا برو چیت همه خونون اکای کریم در درقمه های اکتو ویگرا تانیا یا ویگرا یا شیر پلنگو اکای انا شیر پلنگو وی اگه پیگم خنده دادنشا اکاجونو اوچراتی اکای کریمای اکای پوپوری اکای چواندوز اوخه اکای چواندوز رقم خولشم چرا بتونم اکاجون اکای چواندوز رقم خولی ندارم بخدو اکاجون بوزی رفته سا شیر پلنگ بوزی رفته سا اوز بو خولی میشه تو نومر 6 ویگرا بله تانیا نومر 6 ویگرا تانیا جون دی получается твой номер проиграл бача ырсима соус шеста рӯз сорузан ҳамин хата ака пардабои блог ырсига месан ырсига ёд мегирим кадом рӯз бале акаҷон мерем акай таня ау скажи акай олиҷонаш дад мекунем таня оту блогери оту акай пардабои блогер бачаҳо ба акай пардабои лайк монед он акай пардабои блогерай бачаҳо ба пардабои лайк монед блогерай акай олиҷон дидат мекунем ака пала парта медавонем музира баъду рақам уфтаду акай фахрҷон медонам акаҷоя рақам холи шавад дар хидметон ба ягон ду рақама холи шавад акаи что это значит это очень хорошие слова ты просто скажи ау напиши ау всё ой ты молодец ты девочка или мальчик верим акай олиҷон 200 рубл дигар намуна мере шер паланго рақами 7 акай беру салом алейкум хушом акаҷон рақами 7 12 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 акай беру за оч табресуд рақами 4 10 рақами 5 21 рақами 6 ана 22 бо бурбур рақами 6 ош шамаги акай мемай рақами 7 акай 6 кия акай нозими да бозӣ трансоён мере привет
О, бача, и дига мардум. Таня, ты просто скажи, я не девочка, я мужчина. Запиши все, никого тебя больше не спрашивает. Никому, никого, никогда. Ау, мега ошава. Ош болсун. Таня, ош болсун. Мере шефаланго. Ты скажи, напиши, я девушка. Пардаму лайк мега ардалаш да. Акай пардаму ҳами Танияда мапсул лайк ардалаш дага. Ана ми Танияда лайк ардалаш иса. Ҳафт голи. Каҷон картра остаб трош кайфни. Чак ойса халиша ойса кунакаҷон ё ойса ҳуишкунун. Шефаланго. Рақами 6, рақами 7 мерем. 7 голи кутамам. Акай човандоз кушоданша ойсакино влев каданша. Мугазам амша либой кунакунун. Акай маъруфи мора мемона 1000 рубли дигаш. Акай нозими мора мемона 800 рубли дигаш. Акай пардабои мора хоки хина кишидам 300 рубли дигаш. Акай олиҷон мемона 100 рубли дигаш. Акай фахридин мемона 2500 рубли дигаш. Кушоданша. Тамом акаҷон кушоданша ойса боша кушоданша ойса. Рақами 7. Рақами 7 шепаланго 21. Мешака? Рақами 1. Рақами 1 20. Рақами 2. Рақами 2 11. Рақами 3. Рақами 3 10. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 23. Рақами 6. Рақами 6 11. Ако бур рақами 5 ошавака парда тифли бегуноҳ карташ зад. Шепаланго тифли бегуноҳ карташ зад. Ау мегем. Мерим. Акаҷонай ман шудаша телбук шумо ойста шумо гап доред. Анаҳа. Ойста охи вақт меравам. Ош болсун. Таня пардабой бигира. О, ҳамун Таня кадоми ҳастами ака пардабой мешиносаша. Чӣ гирифта хамӯш дод. Се тақсим шуд. Ҳамон ака олиҷон се тақсим шуд бисебача. Ин акаҷон 1 тақсим 2 тақсим 3 тақсим шуд. Ин акаҷон. Мерим. Аками 15 аками 6 мерим. Акай олиҷон шервача миназан ака онаша 12 тақсим шуд мезанам. Акай маъруф 900 рубли дигар мемона. Акай нозими 600 рубли дигар мемона. Акай пардабой анаҳа 700 рубли дигар мемона. Акай олиҷон акай фахрин 2400 дигар мемона. Мерем дарси. Шерпаланго гап тамом. Рақами 6 мерем. Рақами 6 21. Рақами 7 21. Рақами 1 10. Рақами 2 21. Анаҳа. Рақами 3 23. Рақами 4 20. Рақами 5 тифлаки бегуноҳ хоки хина. Акаҷоно бур рақами 3. Ака ошага ба 3 миён пуна башкас бер рақами 6. Каме камтар дурай. Шумо намебинед акаҷоно шумо. 6 голи. Акай нозими саидов 6 голи кашт. Тамом 6 голи боша 6 голи. Хоза бача. Тамом акаҷон. Афтар. Акай олиҷон акай тамекан акаҷони ман 7 дар боша шепалан. Акай човандоз, акай попри. Рақам холи нашид шей бача. Бере шерои на 2 тақсим мекунем 2 тақсим кардем. Берем. Акай маъруфи мора карташ зад мемона акамуна 1400 рубли дигаш. Акай лозими 400 рубли дигар мемона. Акай пардабой 500 рубли дигар мемона. Акай олиҷон ракета мекунад акай фахрин 2300 дигар мемона. Ек нартон бинум. Ек гиладао та кардем акай олиҷон пул партошаш дад кардем. Мешаве на. Ҳар ки моро ёд кан рӯзи аз рӯзҳо моро ёд. Анаҳа.
Акай, я той халид. Хамон 12 сошо кор кардем, нам ҳамина ҷамъ кардем. Ин барои реклама. Акай олинҷо қаҳриш кардем 600 рубл партов, 500 рубл дигаш мемонам. Мере шепаланго рақами 4. Рақами 4 23. Рақами 5 20. Рақами 6 21. Рақами 7 21. Рақами 1 20. Рақами 2 11. Рақами 3 Oşa siz milyon köyünü bir sıra çıkarsın. Benim alakam hiç olur. Sibut sivyağı ne kadar konulur. Hamiş hamle doku se takolum da gibi. Mere şey palango. Oşa va. Так лимончо баршеда картакаш нарда гап не сакай пардавоҷа ками якай чоғанӯҷо сухани хад дазай намуданд майда шуде сешаками хаметун дига ҷо намешавад. Бе рақами 3 рақами 4 ме ош шавад. Берем. Якай маъруф миллион пула шикаст миллион пула рақами 4 буд 1800 мон якай маъруф 1900 мон якай ҷон. Акай нозими 200 рубл дигар мемона. Акай пардабои 300 рубл дигар мемона. Акай олимҷон 400 рубл дигар мемона. Акай фахриддин 2200 дигар мемона. Рақами 4 12. Рақами 5 10. Рақами 6 10. Рақами 7 20. Рақами 1 шепаланго 20. Рақами 2 21. Рақами 3 22. Ако оша мегем бо рақами 3 акай маъруфа даст я намуд омад ки мере шепаланго рақами 4 рақами 4 мере шепаланго акай маъруф оша вата шебача оша чава ҷои ами мегам ку даст ки ояд меояд на ояд намеояд. Мере шеридаст. Оша мегам акай маъруфа. Ana hada raqami 3 raqami 4 berیم. بریم. Акай маъруф 2400 меона ка ош шава. Акай нозими оо. Акай пардавои 100 рубл дигар меона. Акай олимҷон шевача 300 рубл дигар меона ка ҷон. Акай фахриддин 2100 рубл дигаш меона. Ана ха. Мерем шепаланго рақами 4. Рақами 4 гутай голи нафаҳмидам 21. Ина хай 4 голи будай 21 меона. Рақами 2 11. Рақами 3 20. Рақами 4 рақами 6 20. Рақами 7 22. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 шепаланго 20. Акаҷоно бур рақами 7. Ака ба 20 оша мегем. Наконец-то брат, наконец-то. Аками омад охир дазои немешав. Доя шидем да таҷеда. Ама киҷа гап акай нозимия. Оё пафтоя 4-6 пас. 4-6 пас ду рақами хабара холишага да акай карим метун. Акай карим да метун ягон рақам холиша да акай фахриддин метун. ау мегем чора меги ё хай чора до дакай фахриддин метун якам рақама буд чора дакай фахриддин метун шаша дакай ё дошта ҳаме хунум акай попури ҳамҷа даи
بعد اکای پوپوری رقم 4 بتون تا اکای پوپوری رقم 6 افتوری 4 تا اکای فخری بتون برشه فلانگو اکای پوپوری رقم 6 بتون بعد اکای پوپوری اکای چوماندوز اگر باشه که رقم خوشا رقم 7 رقم یک نشه فلانگو اکای نوزمیجون شیپالا شما رقم جون ای داره بین ماتا پاردا بوچی اکای چی شد هیچ نش رقم جون بود رقم 7 اکای پوپوری رقم 6 بتون رقم تبکره میره رقم تو دلایل که شیپالانگو اکای معروف رقم 3 اکاجون 2400 دوریم 2300 دیگر میره دارشی اکای نوزمی برون اکای پردابوی اکای پردابوی 25 اختا اکاجون اوش ای 100 دوری راکت میکنی با اکاجون اگر دارشنش بوز کنه باشی 100 دیگر راکت اکاجون میره دارشی اکای اولینجون رقمی 7 اکاجون 300 دوری کارتا 800 دوری دیگر نمونا میره دارشی کارتا دا بوجه بو اکای فخردین رقمی 1 4 2100 دوش اکاجون 2100 دوشی میمونه 1900 دیگر رقم تا درون اکای پوپوری رقمی 6 اکای پوپوری رقمی 6 راکت هم میکنیم اکای پردابوی راکت هم میکنم گپ تموم اکای پردابوی گپ تموم اکای پوپوری اجدر که راکت کنه میری او میگه پلنگو او میگیم Olha, aqui é que pula parte é o dom pula parte. Aqui é pardaboi pula parte é. Aqui é pardaboi megum. Aqui é popuri. Aqui é popuri 800 رو parte é. Ey chance parte é aqui. Aqui é popuri ajda que popuri. Aqui é popuri. O aqui odan çıktı okuya buldum ki daha بعد بگیرم چوانم میومد. Aqui é popuri ki جوش داك. Ganda sarvalara girdi bak. Önce öz hafız yaz. Doğru hemen bu hafız gider. Bu hiç bu şey. نه گفته بودم تمام اگر نه گفته بودی تمام تویا اکای پوپوری که جوشیدی اکای پوپوری ولی رقم میتی من پول پارتوش اوکی نیده اونا شد گردن و در دوره یه بختون نمیدونی چند او نورافین ها اکای پوپوری جو کنه ازش میکنم در اکای چواندوز میتونم هیچ گمونه اکای چواندوز همینجا دایی اکای چواندوز های کور کی کار بگو اوچیت میگم شه بچه اکای چواندوز همینجا دایی اکای چواندوز گاب نیست دوری زاره نکی او اکای چوان دوری زاره اکای چواندوز رقم 6 بتون تا رقم 6 اکاجون رقم جوباجو کن بودم امبور مخی بگی اکای چواندوز راکت هم میکنیم اکاجون پول سروی میکنیم اکاجون تو تستارا میکنیم تستارا اکای پوپولیجون میری که زیر بانک روی شدن روی که اوچار میگیرد میس چرا چرا بزرگ توغرا اکای پوپولیجون ساعت فودا شه بچهای اگه اون گپ لیست نیست شمیدن توپا توغرا گپ yok گپ تمام اکای پوپولیجون گپ تمام از دیگه گپ سر میشه پلنگو اکای پردابویجون یک منتک میسیم ان اکای پولش اومد ای چواندوز تمام اسپاکی کو اکای چواندوز 500 روبل دیگر میمونه میره شه پلنگو دارشه رقمی 1 رقم 1 12 رقمی 2 رقمی 2 شه پلنگو 20 رقمی 3 21 رقمی 4
20 اکه پرده تو پلوی کردیم به دوا کنه انسان اکه پرده بوی 600 روی کردیم 500 میلیون اونا میریم پس مکا اکاجو 100 دو ما اکاجو او میشیم میریم دارشی رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 این تمام اکاجو رو بور رقمی کشید 21 11 همه گیریم اتوز daha اینم میگیریم یخ میگیریم اکاجونو وارش دست حسابی مرحمت وارا اکاجونو وارا بلوگری شه پلانگو وارش دای من شه پلانگو وارش ده رقمی 3 و رقمی 5 فخری یک چو اکا فخری یک چو وارا تمام اکاجو سوخان راکتا میریم اکای کریم همجا دای اکای کریم همجا اوشی رقمی 7 وقتی دوباره خولیای این رقمی 7 میگم رقمی 6 کریم 6 اکاجو حوزه 6 خولیای میتمود اکای کریم رقمی 6 خولیای 7 خولی باشه من میتمود رقمی 2 اکای پردبوی 7 پاس 6 7 رو اکای کریم میتم میریم اکای پردبوی رقمی درام میگیری اکای پردبوی بهروز 2 تمام اکای پردبوی نگید اکای بهروز میتم شه پلنگو لایک مونی من بلوگی اکای کریم هر در رقم 2 تا 7 6 اختار اکای پردبوی نگید اکای بهروز میتمش بهروز اکای بهروز جو رقم 2 اختار اکای 300 دیگه اکای میکنیم او میگیم من شه پلنگو او میگیم شه پلنگو با من لایک خوشمون من بلوگی ولی شده داره آشتون شده کسی نداره زنده باشه بخدا ما نره همین شوخی برداری شوخی میکنه نره نه بریم شده دار شده پلنگو رقم 1 رفتم دیدیم 3 لامبتی نشون داد رقم 4 میلیون 3 بار کردم یا 2 3 بار کلا کجونو رقم 4 میلیون هر کس میزنه 1800 اوش شوا 3 بار کرد بالا اکای فردا 3 بار کرد اکای به اودام چی پراوی اکای بیرون رقم 2 اکای تا میکنیم انا کی میریم اکای فخردین شرپلان 1900 داشتیم 1300 دیگر نمونه دارش رفتیم اکای کریم 6 7 2800 و اکای 2200 دیگر رفتیم دارشی اکای بهروز راکت میکنم موزه سال میکنیم اکای بهروز 300 روی کن او میشه تو خیلی 1 2 3 4 5 اکای فخردین 1300 نمونه اکای کریم 2200 نمونه اکای بهروز رقم 2 را درون او نمونه میره شه پلنگو کس میزنه او شما او میگیم رقمی هم خالی شکر نکنی نمیدونم دیگه ای نارد بینم میره شه پلنگو رقمی 4 پراوی نکردونو اکادونو کافون که میکافونوشا انا گل بوغ بابو اکادونو رقمی 4 مدروم بدروم میگم رقمی 4 میکشم کافون رقمی 4 اکای فخردین مو کافون پرداخت 500 کافون رقمی 4 گل بوغ بابو میریم جورو همه جو 20 رقمی 5 اتیفلی بگنو رقمی 5 تیفلی بگنو 12 رقمی 6 اکای کریم 20 رقمی 7 اکای کریم 10 رقم 1 کی بود رقم 1 اکای فخردین 10 ای بچه چند روز برو اومدم اینجا
ягон туза бурмада o'zi. Raqami 2 22 raqami 3 22 akajonoy varaduro marhamat 900 rubli vara 900 oshak behdud oshak oshak şava 900 vara 900 vara şerpalango varash day raqami 2 raqami 3 akay behdud khata akay ma'ruf kun 900 akon 900 ana gil akay fakhridin tamam durun akay fakhridin raqami 4 dan 900 rubla duro vara ey nard binum ey 900 vara şerpalango 900 behruz pardabu aperet uperet period akay pardabu mardak nimadir oy raqamos mago kasanadir akay fakhridin duro tamam pere pardabu raqam 5 ana ha bozi greenwich chesa şerpalango ma ırısı gandak zurayda akay karim şaşhaf akay karim 900 ruble har şab dur rakajon agar akay ova tamam ova boşa kanım gap yok tamam şerpalan şeroy nar glada o takale raqami 2 mo kholish dagar chari ki raqami dira har kimo ro yod kar shoyad az ruzho mo ro yod kunim akajono vara 900 raqam 1 mo kholi ay akajono vara 900 raqam 1 mo kholi ay nesta ego ka raqam 1 kami gap janga nesta khali gap cha na boşa merin 4500 bir giriş 4500 yaksımlısım ne yakda pas diye yakda pas akay udamchik mardak bilkul faqat chomek ya risk budro 5000 chorsadar 4500 agar budroyi 5400 akay risk vekil medroyi tamom akay bambara budroyi nadore tamom da fa nadore akay ma diye mudamu da odamu odamu ya risk vekil medroyi gila da o tar metni kapon tar mekin tamom akajono taqsimش mekinim 2500 tamom 2500 ina 2 taqsim ina akajono şerpalango raqami 3 mekashim 2 nishon do 3 4 5 6 7 yak kholi şerpalango yak mo kholi bud kaç چیز mega yak mo kholi bud yak 2 3 yak damone isokto aruy sakh mebare şerpalango isokto sakh bad mekine budi verim akay fakhridin şerpalang 1300 doshta akajon anaha memona akajon 400 rubli digar akay pardaboy raqam 5 akay pardaboy ki joshiyaka 500 dor akajon 400 digar akita mekine akay pardaboy 400 digar akita mekini 400 digar akay pardaboy jon akita shkishe falan meri akay komron akay karimjon 2200 dor dir raqam durwardi 1800 akay xtam 400 rubli digar mumma meri merin şerpalango raqami 2 raqami 3 anaha 2 raqami 3 ana fakhridin aka akay fakhridin raqami 4 şerpalan şerina akajono akita keno akay pardabu xtaj da dor şerpalan blogger akita kıl 400 rubl akay pardaboy 400 rubl 100 rubl boşa sana bugün bukşomur 400 rubl hozi megiram bay administrator kamon kapasu anaha
اوهو همه دیگه ایش زد شیر پلنگو من بلوگرم من میگم هیچ کم نزده حوزی اولا که پرده بای پلا رکتا که نباید که میزنم اکه پرده بوجو رکتا که همه ترش زد دورا بچه یا مره کلون آدمو اقامتی اکه پرده بای میموند کنیم 200 روبل دیگه یک بچه کلونی بود ای بچه های تیفلی بگنو کار غیری خود میرین شیر پلنگو رقمی 3 را میکشم اکه پرده دیگه دوری 600 پارتی رقمی 3 و 4 صدی میرین اوکی معروف تمام رقمی 3 20 رقمی 4 22 رقم 5 تیفلی بگنو رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 2 11 اکادونو برد رقم 4 اکا فخردین اوش شما میگیم با 20 زد میره شیر پلنگو مونده کارتون منه اوش شما میگیم 4500 بود اکاجون رقم درونگی نبود انا هزارش دو اکا میتر 3500 اوش شما ای نارد بینومه او میگیم شیر پلنگو او میگیم ای گلا دا او تا کدین کفون ها سا کدین اوش شوا اکای فخردین میگه اوش شوا همه اکای کریم تو زیره در برای کلون 2 رقم بدون یک تا برای کلون باسد زدی با اون یک همه زدی نمیزنی اکا پافتور اکای پرده بود تو پاس جایی و شای پاس جایی میشون تو بلوگی کلون 1000 روبل معروف ده جام نیست 1000 روبل معروف ده پافتور اوش شوا گرسیان 14 رقم پرمه اکای بهروز رقم درام بگیری اکای بهروز رقم درام بگیری چه پانچو او بسین اولی جون ها دام نسکه اولی جون میری اکای معروف 2300 3300 3200 دیگه اکای پردابو او 25 تشا دا کی بوتن 25 دا بهروز گام نیست اکای بهروز همینجا دایی اکای کریمجو خی خالی لیستم شیشه پلان اکای بهروز همینجا دایی میرین اکای اولی جون 700 روبل دیگه دون اکا جون اکای فخریدین جون اکای اولی جون رقم 7 اختار شه بچه اکای فخریدین 3400 دیگه 3800 میمونه اکای 3200 روبل دیگه اکای چواندوز رقم 6 پاس کردی اکای بهروز همینجا ده اکای کریم تمام اکای کریم وی رقم 6 بوتم تای خد رقم که برا خولی نمیشه رقم 6 بوتم بود خولیش بود رقم دیگه بوتم بود پلاکه پارت این اکای مار تو کجا میرم کرد وای ما اوکی اکای کریم رقمی 6 خد بو اینه اکای معروف یفتم بود بریم اکای کریم رقمی 6 خد اکاجون میمونه تا اکاجون 300 روبل دیگه ای او میگه بریم اکای پردابو بهروز نیست اکاجون چالش کنم داخل بتومش اکای بلوگرم میریم اکای معروف 2000 رافت بلا ولی که اکای فخر دیگه 200 همین کنشون میرم با همین کنشون میرم اکای کریم جون رقم 6 اخلاص 300 دیگه میرم بلوگ چی میشد اصلا نگفتی دیگه نگفتی بلوگ چی میشد
Aka نگفته دیا من شیپلنگو رقمی 3 رقمی 14 رقمی 5 اکا نفهمید گفت که پاپولی رقمی 5 20 رقمی 6 انا ها 10 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 گلا داو تا رقمی 4 شده ساکن خاکی خنک ای bu هم باور کنیم 20 دیگه 20 10 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم اکاجونو bu رقم 5 رقم پرده‌بوی او شانگی با 20 زد همه ای با رقم 20 به 5 20 اکای پرده‌بوی همیشه در اکای پرده‌بوی اکای پرده‌بوی بچه بلوگری پاپولاری بچه چیزی جواب مونمتی بگو بهروز نیست رقم 2 5 خاطر رفتن بگیری همین بلوگ پاپولار میشه دیگه بالادارش هم فراموش میکنه وارش 20 شد چی کادوش ببرم با کادوش میشه تا یا 20 دوشتین پاکا ده 12 11 10 20 یا 20 دوره شیپلنگو رقم 5 20 تمام میره شروع نه اکای اخبار شما نه وارد مطلب نبودی رقم 15 رقم 6 میره شیپلنگو اکای اونجا گلی بوده تمام اکای معروف 2000 رفت اکاجون 1000 سال دیگر نون اکاجون میریم اکای پرده‌بوی کارچی 400 دیگر نون اکاجون کارتا زد میریم اکای علی جون اکای اولی جون 600 دیگر نون اکای فخردین 3100 od میمونه اکای کریم شیباچه 2000 200 رومی دیگر میمونه میره شیپلنگو وارانی کارتا ناکو وارانی اکا ناو گولی گوتی بو کارتا ناو اکای سلام علیکم اکای ولی جون تمام اکادون اکونومیکشون کارتا ناو میکشه بچا رقم 14 رقم 5 میریم رقم 5 20 رقم 6 20 رقم 7 انا هم 22 رقم 1 هر کی ما رو یاد کرد خاکی خنک بود 11 رقم 2 خاکی خنک رقم 3 خاکی خنک 12 رقم 4 11 رقم 5 شیپلنگو رقم 5 20 اکاجونو بول رقم 7 اکای اولیجون با 22 زد شیپلنگو اکو میگن که کارتا ناکن تمام اکاجونو کارتا اکای از پاک شون شیپلنگ نره بیم اکا اکاجونو چیکار کنیم اکو میگن کارتا ناکن ایلاج نیست شیپلنگو میگن تو گپوی اکو با آرمون رکیتا میرسد یک روزی با تو همراهیم هی انا هرگز باز بابا انا دیدان مدو میره شیپلنگو
Hamma qasaq xush omading. Akay Valijon Sherpalan, hol jone sakın da o şabrayız Akajon. Berیم. Akay Aspak Şervaçan nam samşe da khon Akajon. Berیم. Akay Hafsa Akay Valijon Sherpalan go. O tamam Akajon da o şabrayız Akay Valijon. Ben na to milme. Akay Karinjon Sherpalan Şerinar bizdes brado bizdes. Bere şerine o şakas bezana. Ana hu. Bere Sherpalan go. Akşam Hafsa akşam yargı kartı tuzak sonra da muhtemelen şarkıma bezo belki kartı meşem bakıyoruz. Bere Sherpalan go. Akay Maruf hazır diğer Akajon. Akay Pardaboy 200 rubl diğer Aka. Akay Alijon, Akay Olijon 600 karta zad Akajon meşe hazır 100 rubl diğer. Akay Fakhridinjon 2800 diğer Akajon. Akay rakam 6, Akay Karimjon Sherpalan Şerinden 100 rubl diğer Akajon var. O Akay Karim au megen Sherpalan go au megen. Rakam hafza rakam yak merim en artomum rakam yak 20 rakam 2 da rakam 3 12 rakam 4 22 rakam 5 20 rakam 6 21 rakam haf Sherpalan go au si karta nav kadim omaka o şamı akay Akay Olimjona ana ha Akay Olimjon böyle şey falan daha şey borç menşi ya. Nar tominu şey falan go nar tominu au mege. O lava kaçıyor. Lava sana kaçıyor. Hiç kaçıyor çok aşağı soy khaka. Ya kaçıyor kordan kaçıyor bakdo. Daha önce kor mekineyi. Ha bak sak şuna kaçıyor. Diğer sözü kor kaçıyor. Akademi Moskova yani. Ne mardar بود. همینجا میشه پگه چا پگه برامون تو. پگه دیگه. Yok kanka şükür mekinden nasıl bir şey yapacağım. Nasıl olmadan oldu. بعد یا کجا وقتی واقعا باز از دیگه بچه‌ها میگم 15 میلیون زنگ میزنم کجا. جون دامشون شو. دام کجا. Sherpalango anaki mere misokto. Akay maruf imora 900 rubl دیگهش میمونه. Akay Pardabo imora 25 o osh میمونه. Akay Olimjon imora kartaj 1600 rubl دیگهش میمونه. Anaha Akay Fakhridin imora 2600 دیگهش میمونه. Anaha Akay Karimjon Sherpalan au mege o osh jakajon ma 1 2 3 4 5 6 7 hamma kasa khshon sheroina glada o ta kare rakam yak khonda ta kare gilda bole bo totamoni toydor gumakun dustan toydor gumakun rakam yak da rakam 2 gilda bole avtomat tak rakam 2 21 rakam 3 11 rakam 4 21 rakam 5 12 rakam 6 11 Evet rakam 7 Sherpalango rakam 7 20 Akademi bu rakamı 20 görünce 20 görün. 12 hame gireyim, da hame gireyim. 11 hame gireyim. Sherpalango gap tamam. Varaşet Sherpalango gap tamam. Akoy varadro marhama sesadi varam edoyim. Gap tamam. Akoy varadro varam edoyim. Au nar tomun Sherpalango. Varaş rakam 2 rakam 4. Akay maruf gute 2 patere rakam 3. Tamam akay sukhan aketa. Akay Olimjon gute va medromi 2 rakam 7. Kaput lezva. Akay Fakhridin rakam 1. Akay kaput lezva.
Karim pas. Gavnes akay Karimjon. Rakam 5. Poli pas meki davozî pras. Akay Behruz. Rakam 5. Sherpalango. Rakam 6 mukholi shud. Akay Karimjon Sherpalang shon. Gavnes akay Karimjon behtarin kor mega barnamoz nagoy ki man kor doram, kor bigu ki man namoz doram. Akayjon biyo da jidaf mekir Sherpalang. Bozi ham nakin budo chaqchaq. Oçetun man akay sher oçat ma gzash raf nabudi Sherpalang bu asar oçata. Akay asfakir rakam 6 medori. Akay Qahramon rakam 6. Raket Akayjon au mege meri. To Akayjon da vay. Da bozi badi da bara meri da aleshi. Oçat hame khonum. Akay çovandoz mesela akay aspakiya da badi oçat. Meri Sherpalango akay Qahramon. Akay Qahramon ya bu oçat zaman da nabudi Akayjon. Meri Sherpalango. Akay Qahramonjon asfaki mayli. Tamom. Akay asfaki meta oçat diyor. Akay Qahramon rakam 6 dodum Akayjon da vara. Raket meki akay Qahramonjon mesi gamesla. Akay Karimjon baxdo man gusesam Nasıl bozuyan nam vekili Çin vekili bedroya o pamuk vekili çakşak vekili o pırsı vekili pamuk buraya bomberay. Yo meşi de hadi başa bozuya tamaşa vekili baskili deyin. Tamam onu bir kakor vekili şey parago. Maksat mu to kabarı bozu şuna akau baroda nam vekili o şuna bozu ki ama şuna akau. Ah ma kakutun da şuna akayım bedroya bozu. Çakşak vekili. Mene şey falan go. Gap tamam şu dakika canım tutma boşun. Rakam idun şun dol. Rakam semeri. Pravda. Правильно. Ana ha Sherpalango akay Andrea mama akay Andrea doğru pajarova. Akayjono biso balan gam nazarin ki akay blog akay pardaboy mo asabosh kharob. Padavgor nestum. Padkayf payış. Gavnes. Biniş. Pardamı var da mı? Ya akay pardamı khondum ku. Akay Behruz. Ne? Sad nagu se sad rulo doma. Akay Behruz pulu doma Akayjon. Akay Qahramon. Se sad ikhtam omad Akayjon. Akay Fakhridin rakam 1. 2300 diga don Akayjon. Akay Andrey Akay Olimjon rakam 7. 1300 diga don Akayjon. Akay Ma'ruf rakam 3. Akayjon 800 ruble diga don. Mere Sherpalango 1800 ruble shawa. Hey Sherpalango. Akay Behruz 25. Bale dو akay pardaboya 5 akhir bugim. Da mere Sherpalango rakami دو نشان rakam 3. Akay Andreyjon meti oçak kholish metin çon rakam 3 au megim 21. Rakam 4. Au si. Rakam 5. Au سیوزده ای ای رقم 6 11 رقم 7 20 رقم 1 خاک خنک رقم 2 خاورستان انها شرپلنگو بور رقم 6 او شاکای بهروزا میره ما رقم 6 اوف اکای قهرمانجون گلا داو تا کریم نشدا کارتا کافون اکای بهروز شرپلنگو اکای اسپاکی همجه دایی انها او شاک چاباله اکای اسپاکی همجه دایی نبودا تمام میرسو اکای پردابوی میره هم بوزی هم شوه خاطر یا بری تو نکی ستا دیلا داخل دیخ کارتن شورا بریم اکای اولیجو رقم یا فایخته اکای اسپاکی ده همیشه اکای اسپاکی او میگیم اکای والیجون خود داوود شد هستی شی بچه خود داوود شد هستی بعد اکای اسپاکی خرید رقم 5000 رقم 6 میره این نه تو میدون شی پلنگو این چی گپ شد بیا اکای فخرین مور از این کلاندا اکای فخرین جون شی پلنگ خواهی ما چی گناه کنم که تو مال اخراج کردی اکای فخرین جون ما گناه ندارم شی پلنگ بریم اکای معروف جون ما 500 روبل دیگهش میمونه اکای پردابوی ما 1600 روبل دیگهش میمونه اوش نگیم دکا
акай Алиҷона мемона, акай Олинҷона 1200 рубли дигааш. Акай Фахриддина Шерпаланга мемона ана 2300 дошт 2100 рубли дигааш. Акай Каромат Пашин неста. Ва алейкум. Акай Аспаки рақами 6 мегирӣ. Акай Аспаки рақами 6 мегирӣ. Анаҳа пардаби ба пеш. Анаҳа. Акай Аспаки рақами 6 мегирӣ. Ба WhatsApp ака бинавис. Хоб. Акай Аспаки рақами 6 ахта каҷон ракета ракета мекани пулша. Акай Беҳруҷон да WhatsApp бинавис 900 шароит мекунӣ магани. Ана даҷа 1600 мемона. Ана даба минус мекунӣ 900 700 рубли габуда бозӣ рафтеса кай ай диди рақам. Акай Валиҷон баъди акай Аспак хити ба акай Андрей. Ана гилбоғи ба боғ, ана ёрум ба сироғ. Ана мерем ба сафар, ана ҷонум ба сироғ. Акай Аспак ишта мекунӣ. Акай Беҳруҷон рез камина esa ракета мекунӣ шерпалан. Шермо. Амохи кадом шака. Акай Шерҷон, о акай Пардабӯй. Акай Шерҷон очият то омадаги ба кама ном та хондум набуди. Аку бо айсар очият шербачаоз баъди акай Валиҷон агар акай Андрей бузуки акай Андрей набушу ки. Хит пеш акай Андрей охи, хит пеш акай Андрей. Акай Валиҷон вақти. Эмаш. Акай Валиҷон акам очият хити гуфтесам. Дим акай Шере ва хасем акай Андрей капун. Акай Пардабӯй чӣ гап шуд бо? Чӣ гап шуд? Охи пулаш дакеса партоям. Акай Аспака пулаш омад мемона 300 парто 200 рубли дигааш. Мере шерпаранго рақами 6. Ау мегим рақами 6 22 анаҳа. Рақами 7 11. Рақами 1 20. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 шерпаланго хоки хунук 21. Акаҷоно о бурбу рақами Аспака бурбу рақами Аспака о шавагем шерпаланго акай бирӯз майнависа ки реска 800 900 рақами пардаба мегум гушо таимра. Акай Беҳруҷон 900 рубли давомо рафака. Мене шерпаланго ва пулам акай гузаронду анаҳа. Рақами 600 рақами 7 мене шерпаланго. Офис кун хоҳанди чаки. Кун хоҳанди чаки ака. Тамом. Аспаки ҳаста. Шерпаланго рақами 7 пас кардиам. Акай Валиҷон рақами 7 мегирӣ. Мере шерпаланго рақами 600 рақами 7 мегирӣ. Акай Олинҷон рақами 7 пас. Акай Олинҷон дар WhatsApp менависе чанд сум дорӣ? 1200 рубли дорам каҷо ракета мекунам. Охи акай Пардабӯй 2-5 хеле бозӣ кардисти ку? Папес. Акай Андрей, акай Пардабӯй 2-5 хеле бозӣ кардисти ку? Мерем. Акай Маъруф шерпалан 300 рубли гап мемона акаҷон. Акай Пардабӯй. Ада навис. Охи акай занг дора тамом. Акай Пардабӯй хита мемона шербача. Акай Андрей ракета кун. Рақам мемона хита 600 рубли дигар. Акай Олиҷон менависи ракета мекунам. Акай Фахриддин 2100 дошт акаҷони ман мемона та 1900 дигар. Акай Аспаки шербача та 700 рубли дигар. Олинҷон ду. Акай Олинҷон вай дира пас акай дира да ҳамра шудест акаҷон. Дира метуда акай Андрей. Акай Андрей рақами 2. Акай Валиҷон рақами 7 мегирӣ. Акай Вали ҳамҷадаи. Ина рақам холӣ мешавад ку ба намеёбам одамура.
اکه اندرش داد میکنه اکه تکن اکه ولی جون رقم 7 میگی چی بچا اکه اونجا خودش میگیره اکه اونجا میمونه 1100 روبل دیگه بریم اکه پردابو پولی اکه اندره ایتم مینوس کنو اکه پردابو کف اوخه اکه اونجا یک بوتن پولم هم رقم فرمان دارم اما چانون اکه فخری جا اکه 1900 دیگه چند میگه 1900 دیگه شو اکه پردابو من 500 دیگه اندره همین مینوس کردم odamı ıhtona bu parta bay sonuç mekini mere şey parango akay andre sesal parsa disal nemuna akay parda ıhtan şaşlar gel nemuna kajon mere şey parango akay panza akay şaş mere akay parda bu lin o da var da akay şaş mere akay şaş da akay haf yoza khatop şodum afkiyone ki kaçdan düz atadım akay ya 28 akay 2 ana hada akay şey 20 رقم 4 عرق کردم شما خاکی ای خالی خاکی کنیم پارتوشا رقم 4 10 با 3 تا 10 تویست رقم 5 شه پلنگو خاکی کنیم شه پلنگو بو رقم 4 با 3 تا گل داد بریم رقم 5 او شام میگم رقم فاخرینا ترینکا شاوجا ترینکا او شاشه پلنگو او شاگه که فخرینا بره دار بوشی او شا بالا که معروف میگه که بالا اخیرا او شوا اکه معروف خلا کمی چون حاصلات اوخی حاصل دار بده اول دار بده او اکه ایبودلو نظر و سلام علیکم اخجو سلام علیکم اکه ایبودلو میره شه پلنگو رقم 14 رقم 5 شه پلنگو بریم شروع شما اکه معروف 200 رو دیگه اون اخجون اکه پرده بوشه بچه انا 600 بود اکجون یا رقم دو اکجون رقم 500 دیگه اون اکجون اکی علی اکی اولیو جون 1000 دیگه اون اکجون اکی فخردین 2000 انا 300 دیگه اون اکا اکی اسپاکی 600 رو دیگه اون اکا اکی اندره 100 رو دیگه اون انا ها بدون اکا رقم کم خصوص بدی رقم 5 ده انا ها رقم 2 شیر پلنگولا دا او کانگره 22 امرو واردیم رقم 7 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 گلباگ بابا والا جان شه پلنگو هی جان والا جان هی والا جان شه پلنگو 300 روبلی برا انا ها 300 روبلی برا میدونه شه پلنگو 300 روبلی برا میدونه میره شروع دالشی بولشی منشی اکجونو قاراش رقم 5 رقم 5 شنشون 6 7 6 شنشون رقم 7 بدید اکه اندره گفت دو دواره اکه اندره جون شیباچه 200 رو دیگه رکتا بکنیم اکه معروف رقم 3 اکه معروف جون 100 رو دیگه رکتا بکنیم میریم اکه چندی 300 اکه پردابو رقم 5 اکه پردابو جون یگون چی رکتا نمیکنی رقم 1 4 اکه فخردین رقم 1 4 گفته بود روش پلنگا تمام میشه پلنگا هم پولشد به 1800 رو کس میزنه او شوا میره شروع نار میره درس بوش ای او میگین ای نار تو میشه پلنگو نار تو بینو
میریم من که دلدار دیوده اکتا شیر پلنگو اکه اندری میگه رفت زمین اومد روی کنم چه اکه اگه اونجا نمیگه زمین یا او میگه او شوا شیر پلنگو او شوا نار کنی شیروی نار همه کسا شما دیم میریم شیر پلنگو رقم 6 داره رقم 7 6 شده رقم 7 بریم همه کسا شما دیم شما دیم میریم شیر پلنگو اکه معروف رقم 32 رو اکه سال دیگر اکه میخویم کردم باید دریز بیربان رو دریز بیربان کنچیکا پای اکه معروف 500 روی کدای میمون اکه معروف 400 روبل دیگاش اکه رقم 2 اکه اندری 300 روی که سال دیگر نمون اکه جون اکه پردابوی رقم 5 اکه جون 200 دیگر نمونه اکه فخردین اکه چون اکه جون 2300 داشتی 1700 دیگر نمونه به نبود دیگه اکه فخردین 1700 اون اکه پردابوی 200 دیگر اون اکه معروف 400 دیگر اون اکه اندری رقم 200 دیگر اون او میگه من شیر پلنگو 1800 او شوا کس میزنه او میگیم رقم 7 میگه شیر پلنگو کس میزنه او شوا 1800 رو بگو او گل دبوره تریزه کس برای 300 روبل مو کارتا خیلی 1800 رو اثر گوش میز او نار تومبینو رقم 7 20 رقم 1 اکای فخردین 11 رقم 2 اکای اندری 20 رقم 3 اکای معروف بگو او 10 رقم 4 اکای فخردین بگو 22 رقم 5 اکای پردابوی بگو 11 چند توز برومد؟ 2 توز برومد یا توز 2 توز 3 توز برومد رقم 6 21 اکا جونو بور رقم 4 اکای فخردین اوش چند میگه اکای فخردین بگو او بگو میره رقم 5 نار بینو شیر پلنگو نار کومینو همه کسا خوش اومدن گلا داو تا کردیم خدای کارت کافون ساعت کردیم میره شیروی نار کومینو oş bolsun şer parango oş bolsun beni oş havali akay olucu rakam hafta dok rakam dok pakedia tamam akay olucu sufanı da raketa ini sufanı tır raketa akayım beni agon çiz sufanı raketa mere şöyle nar konu şer parango nar komidan ki anaha şer parango ona şu Murat اصلا چوزا اصلا نخونه گرفت اگه این رایداری گرفتن خیلی شد اما نخونه بلند نصول دونه شغلا میره شیر پلنگو الو میره مکجونو اکل معروف جون خطا میمونه 300 روبل دیگر هیچ چوکای خدود اکل پردابوی جون 100 روبل دیگر میمونه اکل اولی جون رقمی 7 900 روبل دیگر میمونه اکای فخردین 1500 روبل دیگر میمونه اکای اسپاکی شباشه 500 روبل دیگر میمونه اکای اندری او شده اکجون میره درش بولشی رقم 14 رقم پرمیشه پلنگو 22 رقم 6 سی اکا رقم 7 10 رقم 1 20 رقم 2 خواهی میدونیم رقم 3 22 رقم 4 خاکی خنه شیر پلنگو 22 نه که رقم 6 30 اوشا گابه سرافتی هم اضافه زردم میره رقم جنوی رقم 7
او میگیم البلاد به که var ne okuyorsun Vereşe palango Raçuak Akay Fakhrijon da 10 numara zana da 9 numara zakajon Akay Fakhrijon xta 3300 demon Akay Fakhrijon او میگیم Akay Fakhrijon benim omad salam aleykum Akay Fakhrijon xta 3300 rubl میشه بچا xta 3300 rubl میمونه غیر Akay خود میشه بچا رقم چیزا میگم رقم میشه صد Akay Fakhrijon زنگ زد Akay خطی کس زنگ دو براش تا میشه بچا xta 3300 rubl میشه باید تناوی سوش کنه Akay خون کنه شیر پلنگو رقم 6 باسی زن رقم 7 میشه 6 کی بود Akay اسپاکی 7 تا پاس میشه بریم شیر Akay شیر رقم 7 تا بگیر Akay جون 6 زن رقم 7 میری Akay Fakhrijon بخشی زن زد بر 6 تا Akay جون بریم شیر نه او تمام Akay تا میکنیم ما یک کوزانایش بکنیم بو بریم Akay تا میکنیم Akay Fakhrijon Akay معروف رقم 3 Akay جون 200 روبل دیگه اون Akay جون بریم دارشی Akay پردابوی رقم 5 Akay جون او شدیم بریم دارشی Akay اولیجون Akay جون 700 و Akay 900 ما بگو Akay تا میکنیم نسبی خورید Akay بینم اومد Akay جون جای خوری نیست Akay جون بریم Akay Fakhrijon رقم 1 4 شه بچا 3300 داشته کارت دادن اون 3100 روبل دیگه شدن بریم دارشی Akay اسپاکی رقم 6 Akay 500 داشته 1000 دیگه اون کارت زد بریم دارشی Akay اندری نمبر 2 پافتوری Akay شیر رقم 7 Akay شیر رقم 7 Akay اندری پافتوری شیر بچا از میبینیم شیر بچا از میبینیمش Akay پول دو Akay جون 300 روبل دیگه Akay اولیجون 900 روبل دوری شه بچا من شیر پلنگو Akay بینم دو Akay اندری جنچ پاس کرد Akay بینم دو رابطه تو Akay تا Akay بینم رقم میده اخیر Akay تا میشه بچا Akay تا میکنیم Akay بینم رقم میده Akay تا میشه بالا میریم ای او میگه شیر پلنگو او میگه ای گلا داو تا کردن کافون ساعت Akay جون Akay تا میکنه که التماس بوزه ما داره Akay مو Akay پردابوی مو عصبی بشه شیر پلنگو بوزه ما داره که جنس لطیف عصبی ای جنس لطیف فوز میدونم تمام جنس لطیفو که درم آدم اگرم باش وقت و چخچخ نیست ترس که که جنس لطیفو میگم برای رقم تو من بهتون میدم اگه جنس لطیفو ما بگم تو شون چه میشه اختلاف فکر کنید Akay به اونجا که تیز دکتر میکشه بچا تیز دکتر میکشه فلان او میگه شیر پلنگو گلا دا اوتا کردیم کفون از سر کردیم ای جان بیا که ما توی آباد شود ای جان بیا که توی آباد شود در وصلی وطن شعر خوندم چه کم است در وصلی وطن چند شعر خوندم این کم است وطن است تو اما وطن دیگر است انا ها شعر دیده شعر پلنگو بحر غریبو انا ها این چیز Akay بنوجو Akay تاکید پخته Akay پردابو میگه که برو تصریح کردن تو بول بلاگر ها زمنا که خونده این Akay شعر یک مونده بخلو پارتو فیت پایین یک فوتو که دیر می پارتو که بختو
شیر پلنگو لایک مونیما بلوگ اکا چیز کار تو بخدو پیجو شدی اکا جون همین دیر میوه بخدو پلوش نی اکای بینوم اومد بگم پلت نک نیومد نومود اومد خیلی نیومدی پلت نیومد این بخدو اکاو میگم زمانه چخالی زمانه شکی ده هم نوم نیست ده هم نوم رسته ده اکا نوم نرسته اگه نومش مونین چون چخالی که اکا اگه نوم موندن ده اکا پرده بوی اکای پرده بوی من نمیدونم اکای پرده بوی ایره چخالی کنین اگه انا نوم پون بمونه میشونه و خاکا جون خوب تو گاز بود که چه میفهمی ایده اگر روزی باشن نوم پون بمونه میش اومد 500 تمام شیر پلنجوز میبینیمش پول اومده یا نه نیم دریج به بانک افتاد درم اسمک بو اکا جون 500 اومد اکا جون شیر پلنج میمونه تا 400 روبل دیگه هی اکا دیر پارتو شه رقمی 6 داد رقمی 7 میریم رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 امید میگه بله رقمی 2 23 رقمی 3 22 رقمی 4 20 رقم 5 20 رقم 6 شیر پلنگو خاکی خنک اکا جونو بور رقم 2 همین اکا بینوم پاپوی تورا داشتی چی داشتی اکا جون غوصل کردم دیگه اومدم دفترمون اسپاندول هم مچه اکا دیگه اومدی کارتا دیم در اومده برابر زد اوشی چاوا اکا اوشی چاوا آنها اندری اکا اندری من نگفتم رقم پاس نکرد خوب اکای بینوم اکا باینی خمو قضیه بچه‌ها مطرح کنیم قشنگ اکای پرده‌بوی بگیم بلوگر بهت مشهورای میگن اگه نام دومون اکی بینوم نمیشه و خاکی در این زمانه اصلی 21 شد اونش رو یه نام نیومد یک نام میومد همین اکی پرده‌بوی چی نامی بگم همون نام اومد دیگه طرف پیرو میکنه تو روزی شیر پلنگ اکای معروف ایمورا 100 روبل دیگه میمونه اکای پرده‌بوی اکای پرده‌بوی رقم 5 اکای پرده‌بوی جو همین خیلی برای اکتر نمیکنی دیگه انت بلوگری اکای پرده‌بوی جو اکای تمکنه اکای فخردین جون 2900 نمونه اکای اسپاکی 900 روبل دیگه نمونه کجا ما اکای شیر 200 روبل دیگه نمونه اکای بنوم 900 روبل دیگه نمونه او میگیم نیست دیگه چی نیست دیگه اکای پرده‌بوی جو میریم شیر پلنگو اکای پرده‌بوی جو آقا بشید و پاتو اکا جونو شیر پلنگو ده همه اکا چینون بمونیم رقم 2 رقم 3 میریم اکای پرده‌بوی که بگو رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 خاکی خنک رقم 6 10 کار پاس اکا جون اومده تمام رقم 7 22 رقم 1 شیر پلنگو 10 رقم 2 خاکی خنک شیر پلنگو بو رقم 7 اکای شیر او میگه او شوا ساکی شیرو او نمیگه شیرو میگه او شوا اکای پرده‌بوی جون 200 روبل گاز مونه و کاسه میمونه 100 روبل دیگه میره شیر پلنگو گلنده او تا کنه شیر پلنگو کافون تا کنه این نه تو بلوگری اکا جونو شیر پلنگو
وقتا بیا همه اکای بینام درگاه نام پام بمونه مخی اکای بینام جا روزی تا خواب بگم تو را نام بمونه اکای بینام پافتور اکای بینام جا که توپ اگر پافتور رفتن میاد توپ پاس نمید پاس بکنم تو روزی که من تو را نام بمونم زوغ الان کارکات چی میخی حولوی کار انا هم بلوگره هم شویره همه چی هسته و من ایره چی بگم و من نمیدونم ولی من همین نومی همه بچه را موندان نکرد اون نومی او را نمونه میخینه میشه بینام دیگر نام دارم نه اکای بینام تو چه بینامی تو نام داری مخترا بو نام میمونه کنی اکای معروف او اکای پردابوی 100 روبل دیگر میمونه اکای فخردین جون 1900 2700 دیگر میمونه اکای اسپاکی شبچه 800 روبل دیگر میمونه اکن 700 اکای شیر انا ها اکاجون میمونه 700 روبل دیگر انا ها اکای بینام 800 روبل دیگر انا ها عثمان ای اکا ما اکی نامون میمونه نه داشت تو داوده بینامی رقم 1 10 رقم 2 20 اکای پردابو کو اگه چی میگی آخه که رقم 3 20 رقم 4 10 رقم 5 انا ها 11 رقم 6 22 رقم 7 شیر پلنگو خاکی خنه اکاجونو بو رقم 6 کیا 6 او اکای اسپاکی او شاوان چی دست چی پنجه بود همین دست بلوگ گرفتگی اکای پردابو کو دست سر چچک زدگی چچک دست چچک زدگی هم کسا خوشون اکاجونو شیر پلنگو لایک مونه اکای پردابوی من بلوگ لایک مونه سپاس در روز اکای معروجون شیر بچه خوشون اکاجونو من نداریم اکا او مگیم با میریم اکا او مگیم ای گلا دا او تا کنیم که پوزیشن استار کنیم شیر پلنگو رقم 3 مون خولی است شیروی نه بیرون ای میدان رقم 3 مون خولی است شیر پلنگو رقم 3 مون خولی است میدان گیریسه شده میریم شیر پلنگو با من لایک مونه من بلوگ رقم 6 رقم 7 میریم انا ها شیر پلنگو میستیم اکاجو رقم 3 خولی شد اگر بازی کنیم بازی کن او اکای بینو افتاد دو سنه اکای بابا جان اکای اولین جان در اینجا بوده اکای بینو جان توغری اکای عزیز توغری از شیر پلنگ بریم اکای بابا جان شما اکای اولین نه دیگر چه فیسم اکای اولین جان رقم 3 را بود اکای اوخی ولی یک نمیگیرن اکای جانو اکای فخردین جان ما یک بگم میگم که شما مخیری کردین حالا به اخم خودش هم میگیم علیش که میدوخت ما دنیا رقم 4 روز نزده این دیگه نکنه ها اکای اولین جان خیلی رقم 3 را میتونم اکای اولین جان رقم 3 را میتونم 900 800 دیگه نمونه میریم داشت الان ما یک متک افیر خفا میکنم من چم پرپوتات کنم بخدو او بسته همین نه کیزه دکا جونو من طرف یک بود در واتساپ نویسم فهم شخص تمام رقم 6 دادم میریم سوکتو اکای اولیجون 800 میمونه اکای پردابوی او امشی اکای فخردین 2500 میمونه اکا جون بله اکای اسپاکی 800 کارتا داد اکا جون میشه 1300 روبل دیگر اکای شیر
Akajon memnuna 600 rubl digar. Akay benom memnuna 700 rubl digar. میره شیر پلنگو اکای بابا جون در همین جهاز اکای اوچیاتا من میخونم اوه بلوگی میره شیر پلنگو رقمی 600 رقمی 7 رقمی 7 ای 21 رقم 1 رقم 1 11 اکاجو اوچیات بخدو خوندم 20 اکاجو ادام مثل بتون رقم 2 دا اوز خورمشم بتون باید پرمشم با رقم 3 20 رقم 4 رقم به 20 رقم 22 برام رقم 5 22 رقم 6 خوکی خونه اکادون بور رقم بلوگر او شان اکا بلوگر هم اکا پرده بوی مو میرم رقم 5 ای نه تو میشه پلنگو نه تو میدونم ای او میگن شیر پلنگو او میگن اکا اولجو رقم 3 اکادون ما 82 کاجی میونو 82 تا اکا بابا تو داداش ما 100 روبل سه بچه داری داداش ما 100 روبل دور اکادون من شروع دار رقم 5 بلوگر زد رقم اونو میرم رقم 6 هر جا که سفر داری قربانی سرت گردم پدر انا ها اکای اولینجون 700 روبل دیگر میمونا اکای پردبوی 500 روبل دیگر میمونا اکای فخرینجون 2300 دیگر میمونا زنده باش اکای روما بوبه خوشان اکای جوهال جون نیست اکای داو چبنه است اکای اسمکی 1200 دیگر میمونا اکای شی 500 روبل دیگر میمونا اکای بنو 600 روبل دیگر میمونا وین شیر پلنگو رقمی 6 رقمی 6 خاکی خنگ 11 رقمی 7 شیر پلنگو 20 رقمی 1 شیر پلنگو انا هاگل باغ با باغ 31 انا او شوا کمیون هچوش کن رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقم 5 رقم بلوگر خاکی خنگ اکادونا بور رقمی 1 او شما با رقمی 2 میریم ای نار تومن شیر پلنگو هم کسا خوش آمده شیروی نه هم کسا خوش آمده دوستان خوش آمده دوستان اوینای یک دیگر آش بورسون ولی اکای فخر دیگر میگه آش بورسون دوستان اوینای یک دیگر هم تا دوست آن باشد که گیر از دست دوست یک عروس بر خود یا باید دیگری بر دوست انا ها میرن شیروی نه رقمی یک زده رقمی 2 میریم اکای شیر پلنگ آش هم میگم بله اکای آش هم میگیم شیروی نه او میگیم گلد او تا کردیم کفون تا کردیم اکای اولجون 600 روبل دیگر میمونا اکای پردبو 400 روبل دیگر میمونا اکای فخری 2300 2700 روبل دیگر میمونا اکای اسمکی 1100 دیگر میمونا اکای شیر 400 روبل دیگر میمونا اکای بنو 500 روبل دیگر میمونا بله شیر پلنگو رقمی 2 رقمی 2 گلد او تا کردیم رقمی 2 بریز شب رو بردیم رقمی 3 گل دبوله بون تویدور 11 رقمی 4 خاکی خنگ 12 رقم 5 رقم پردبوی 20 یگه میشی رقمی 6 20 هم نیست 10 رقمی 7 21 20 بعد 20 رقم 20 رقم نیست رقم 1 یا 21 شیر پلنگو شیر نه دل داغری 21 10 هم میگیریم 20 هم میگیریم 12 هم میگیریم این هم میگیریم انا که اکای برادرم به جنگیم شیر پلنگو دمارم جنگیم ای اکاجونو ما بلوگ با ما لایک مونه او 14 لایک 14 لایک شاکو زوم شما بله شیر پلنگو در یک ادام یک کارت 100 روبل پداکه میتوبا شیر پلنگو وارش در رقمی 7 رقمی 1 7 نشون رقم 1 میریم اکای فخری میتونه لبوی ورینه 2 پته رقمی 4 بازار نور اکای اولجو میتونه من لبوی ورینه میذارم رقمی 3 کاپ نیست اکای اسپاکی گوته رقم 6 دل بوجو توخیرا 2 5 جوش دا 5 yüze زاد نیزد 5 yüze زاد نیزد اکای پردبوی مو
Akay Pardabû zad nizad. Rakami 2. Akay Benom. Akay Benom pasi akadion. Benom 2 anaha. Benom chiqam man chiqam midurum adigar namidurum. Rakami 5. Gi akay Pardabû gute loboy breme do patera to okhira beragom istibes to beragom ki. Bere şey parango. Sevdragi. Akay Olunjon dira soy bishgiri şey falan. Dira soy bishgiri. Akadionov V1 1800 rubl. V1 1800 rubl. Kas mesela o şava. Ben hiç nemiyorum akadyon. Zaten megiri. Tamam. Zaten ise kartal cam damik çok verirse gözüme gidiyor. Tıçkı ukeli. Akay Pardabû. Gap tamam. Akay Pardabû gap tamam. Tık karib arkaz müzayı bara. Karib arkaz kini. Karib akay Pardabû arkaz kini. Tamam gap tamam. Akay Pardabû karib bitti arkaz kini bara. Verin. Ve başa. 10 like ya 13 like. 13 kase. Ve bakhila şey iltimos like bumune şey parango 7 like اون رقم یک میری. هر جا که سفر داره قربان سرم گردم. یک قسمی سوکتا داریم. Akay Olunjon رقم 3 شیربچه میمونه تا 300 روبل دیگر. Akay Pardabû رقم 5 akadyon میمونه تا 100 روبل دیگر آنها. میری. Akay Fakhreddin رقمی 4 akadyon 2300 دیگر میمونه آخی. رقمی 2 Akay Benom شیربچه میمونه تا Akay Benom میمونه تا akadyon ما کی باشی 200 روبل دیگر. Akay Aspaki رقم 6 میمونه تا 800 روبل دیگر. تمام میشه پلنگا بردگاه. Akay Fakhreddin 2300. Akay Olunjon 300 dumon. Akay Aspaki 800 dumon. Akay Benom 200 dumon. Akay Pardabû mo 100 روبل گشون. گپ تمام شد پلنگو Akay Pardabû جو ترسید. با فکری ما Akay Pardabû دو خوش پرید. ای بلوگری میگیریم. میره شد پلنگو. رقم 1 کس میدن 1800 باشه Akay 1 Fakhreddin. رقم 1 12. رقم 2 20. رقم 3 Akay Olunjon. رقم 3 11. رقم 4 20. رقم 5 20. سه باشه تو که شد 3 تا دیگه 2 تا دیگه علاج برو. رقم 6 21. تو پیک نبرو اگه پیک بتاشا 11. شیر پلنگو بردی رقم 6 اکر او شامگه و 21 زد 6 اکر اسپاکی 12 20 11 20 11 اکر اسپاکی او شامگه و رقم 7 او میگیم با 21 اومد اوکی زد انا ها شیر پلنگو رو 70 میشیم پراکنده لشکر نباید با کار میگیم ما جسور میشیم و پیش حرکت میکنیم. شیر پلنگو ما از دیگران نمیترسیم و ترسا داریم. این کشک بلوگه میشه Akay Pardabû خیلی گام میداده مفید. Akay Olunjon گفته که گولش کن ایزور کنیلیش کن. تمام Akay Olunjon ایزور تورسیک لوفچیک پوفچیک همه چیشه بکشیم. رقم 16 رقم 7 بریم یا یا ایزور همی هم بکشیم. شاید دوباریم هزار فرق کنیم یا خود بمیریم سوکتو که بریم کی سیرسی میریم. Akay Olunjon 200 دیگر میمونه. Akay Pardabû او شدی. Akay Fakhreddin Akay Pardabû نزد کارتات نزد. Akay Fakhreddin 2100 دیگر میمونه. Akay Aspaki 1800 2400 میشه. 2800 میشه 1800 پلوس 800
2600 2500 گفتی چند توش دارید کنم 2000 شد اکای شیر 300 روبل دیگه نمونه اکای بینو 100 روبل دیگه نمونه انا ها کام اکای تو چند توش کنم دارید کنم 2500 یه بچه دیگه بزنید خودم شو یعنی میکافونی ما رقمی 7 رقمی 7 شیر پلنگو دا دو پارتو تمام دو شاین پارتو بود ابوام بونا و سه سال بچه دیگه بوزی نمیکنه 2000 رفت کجون رقمی 1 رقمی 1 شیر پلنگو 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 22 از اکای فقط اون نشو که دکیجو بود همین رقمی 5 10 رقمی 6 پلنگو 20 اکا بو رقمی 4 اکا اوشنوی اکا با 22 زمین رقمی 5 اکا جو پول گذاشته بچا 2000 ترکه تکن 500 دیگه دوید بزنید ای نه تو مینو ای او میگن شیر پلنگو او میگن ای گلادا او تا کنه که فوق کنه تا کنه osh bo'lsin tamom osh bo'lsin şey palanga osh bo'lsin aka asmaki tamam şey bacha se goli tamam aka se kunu şaliş mekanı se kunu diş mekanı şöyle lan se kunu diş mekanı mele şöyle lan aka mi çorda aka pamir ne yaptın şey palanga ne yaptın هم کسا شماره شیره نه هم کسا گلاز او تا کده کافون ساعت گاب تمام اکل اولیویون اکل جو گلی افتاده بخدو برلین او اکل محمود جان ما خشم اکل اولیویون ساعت اکل محمود جان شیر پلنگ خشم ادی اکای پردابوی همجد پافتو باشید اکای تا میکنید شیر پلنگ اکای پردابوی از 300 روبل شما ده 200 روبل دیگهش میمونه اکای فخردین 1900 دیگه نمونه رقم کی زد نه اکای فخردین زدم اکای فخردین جان 2100 داشتی رقم زد اگه 2500 دیگه نمونه بخشیش 2500 دیگه رقم خود زده اکای اسپاکی 500 و 400 دیگه نمونه اکای شیر 200 روبل دیگه نمونه اکای بینوم او میشی محمود خوبش فلان این نرد بینم رقم 5 شد اکا 11 اکالیم داکی جوی کاموش ده کانال مو رقم 6 گلیگان خدا سه تا پیستای دانغرا او شوا رقم 7 11 رقم 1 11 رقم 2 12 رقم 3 خاکی خنک رقم 4 خاکی خنک شیر پلنگو بور رقمی دیمی اکا او شامگه رقمش رقمی اسپاکیان میره من رقمی 7 او میگه شیر پلنگو او میگه اگلا دا او تا کنه که خونه تا کنه میره شیر اینا اکای با وجود شیر بچه هیچ جونارا ای مزا اکای پردا وجود رقمو تو قسم خوراکی که دیگه نمیزنی شیف لوبویش گاب تموم خدمت میدن شیف لوبویش گاب نیست اکا جون گاب نیست گاب تموم شیر پلنگو گاب تموم اکا اولینجون گفته 3 تقسیمش کرد گاب نیست اکا اولینجون 3 تقسیم بینم اون سوم پاکم گفتی تمام اکا بینم جون حالی تو چند تقسیم گده ما میگفتم اولیس اوش دیگه اکا جون من اکا تا میکنی 3 تقسیم بیتر این دست نمیگیرم یا تقسیم 2 تقسیم یا 3 تقسیم شد میریم شیر پلنگو گاب تموم رقمش 6 زد رقم 7 میریم من بستم اکای محمود جان اوچیا دا بنویسید بعد یک آدم خطی بعد اکای بابا جان شیر بچه خطی خوب بگی اکای دا اوش تاثیر میرسه شیر پلنگ ای بچه شما خوزی نرفتین پیشی دادیم ها تمام اکای محمود جان بعد یک آدم خطی بعد اکای بابا جان اکای امین جان
او مشاکا جون اکای پاردابوی اکای علم جون او مشاکا پاردابوی 100 روبل دیگر میمونه اکای فخردین 2500 شکلی میمونه 2300 دیگر اکای اسپاکی 400 داشت 900 دیگر میمونه کارت اکای شیر 100 روبل دیگر میمونه اکای بینوش داد میکنه کتا میکنه اکای بینوش داد میکنه بعد دوام میتیم شیر پلنگو اکای محمودو او مگه شیر پلنگ شما دکتو ای نرد بینو مکا نرد بینو زنده باشی خجانی ما شیر پلنگ زنده باشی یا اکای بینو پول شا ماشین رد چیزا داره آمد اکا پولد اکای بینو اکای بابا جان چی را بخورم اکا او چی را بگم اکا اودام تی دیدیم اکای محمود میره شیر پلنگو رقم هفت رقم هفت 22 رقم یک انا گلباغ بابا یک رقم دو 10 رقم سه 22 رقم چهار هر کی ما رو یاد که خوکی خنه 21 رقم 5 10 رقم 6 پلنگو خوکی خنه 22 اکای برادرو مرحمت 300 روبل هم اکای برام جنگیم اکای برادرو 300 برام دریم بریم بولو راکا امیچایم خوند با کم جدایی نویسگی بدهی شیشه گوشا اکای با وجود رقم 4 نویسگی و 4 soyib dura اکای با وجود موزیک هست اکای با وجود شیر پلنگو وارش در اکای محمود جان soyibوش ندارن ختم دور نکن وارش در رقمی 7 رقمی 3 اکای فخری یک 4 درو والا soyibو رقم اکای محمود جان soyibو رقم اول ندارن باش شما میشه بچا ندارن داخل میتون رقم اودان ختی اکای بینون درا گیر گفتای 6 5 6 اکای اسمکی اسمکی 6 اکای پردابوی بدون رقم تا اکای پردابوی اکای پردابوی ندوره در جاش اکای محمود هم بدورو اکای محمود جان در اکای soyib بیش ندوره ختم درون شه بچا ختم درون اکم نویسگی اکم خود نویسگی ختم درون اکای پردابوی نباشه تو کشیدن اکای محمود رو بتون اصلا با خفن من بلاگ همه خفن هستم چهار اکای محمود دیرا بره شیر پلنگو او میگیم شیر پلنگو رقم 1 3 بالا کرده گیا 1 3 تو 7 3 بالا کرده 7 کشان نشون داد رقم 3 میدیم اکای با وجود شیر باشه نفهمید چی را گفتن کجا اکای محمود رقم 3 را داد تا کجا راکت میکنه اکای محمود رقم 3 اختر کجا راکت میکنه این رقم 5 بخشی اکای محمود رقم 5 اختر راکت میکنه شیر پلنگ اکای محمود رقم 5 میره شروع نه تو خداوارانه تو خداوارا اکای فخری رقم 1 4 1700 بودن رقم ابراد نه
رقم میده اکای بنوم شیر بچه 100 روبل دیگه اونا رقمی 6 اکای اسپاکی یوشی اکای 300 روبل 600 روبل دیگه اونا اکای محمود اکای تاریخ بوزه دوام میتین اون شما کس میزنه شش هفت میری 500 شش خطی هفت 500 میری شش اسپاکی خطی هفت 500 میری من اومدم سومانجا میتونه بیو تو بخدو سوق نستی یا نیم سوقی شوخی دون هدف تعلیم بیو یا سوال دادم ترا کیلو میکنم میام کانال رکلام میکنم در کانال موبیسو خم ودام موبیسو اگه بگی دیگه ودام نمی بعد اکه با وجود چرا بخونم سخن کام بخونم بلاگرم لایک شی پرانگم بلاگرم لایک مونی شی پرانگم من بلاگرم لایک مونی نه کانال یک چیزی داره نه کی کوشه پرانگو همین سومان جو یکم کونتیای بخدو یکم کونتیای اگه گانداش نمیگم اگر بچه باشه کونتیای یعنی دختا باشه پادانات ما زن دارم عروس دارم در کار نیست دیم زن در کار نیست مدد بیو کانال رکلام کنی برام یا صدر ابو مون همه تاکید هیچ نگم اکای محمود جان کجاشی شه بچه اکای محمود سومان tam ya burada WhatsApp ama ne bileyim ki ben peder neler نه روز میگم موقعی هاجو بچه باشه همین کونتیه مرده گوده باید همین خگام اگر دخته باشه من هم زن دارم هم عروض اومده دیم زن در کنیست پدر نیله دوخی تو یا بردم دخته را یا برد میگن دچو بینمون شام دیدن که بخدو همون سوال بی کانال کونتیه ایدم بودم یک طرف روی میکنم اگر رکلامات برین اکای محمود جان کجا شدی؟ شوخ شد اوخی بیام پولا پارت یا بخدو هم اکای محمود بوزینگر دور ای شکلی که دیر پارسته برای در او واتساپ نمره همه کبود او واتساپ او دلیل کارگیر نمیتونی زنگ زنگ او زنگ بزنم همه روی کارتیکش میشنختم ما کرما اکم اگر امی بگیریم با یک شقیقت هم اصوی بی کانال دنیا جا بشفیم ده ارزشه باور که ده اکامی بیسو بوزم خاله بشم دیر وقتی شیر وقت بگم اکا جانو همی 30 سکوند دیگه جدش نکنیم مثلا اکا بوزینگری خمونده بیاد بوزینگری خوبای 30 سکوند جدش نکنیم نه بیا رقم شده در اون قسمتی رقم پاس میکنیم نه پول شما آی یکی محمود چوی کنم یکی محمود پریپتال که 60 بیا من واتساپ یا بیام زنگ کنم زمان نه که 60 پریپتال کسی بله کس بزن او شاشه پرانگو من مکه روی کارتینکش میشنختم Ora bak. Sozum. کیه همو؟ زیبت کدیم بگیم و بخدا اون شوه هموی قطعه میون کانالو داره اکرام میکنه خیلی اون با میکروسکوپ گفته سن نمیومه
بریم حیوانا بکنیم بسید تو. اکه پرده بویی. اکه پرده بویی. اکه ما بلوگیرم. اکه محمود. باجای 600 روبل 60 روبل کرد اکه محمود. لابکا. تمام اکا. خب گم نیست. اکه محمود شی پلنگو. ما اکه محمود گفتم نگفتم. بخشش. اکه محمود جو 60 روبل پارت اکه ما. اکه جون اکه همینجوری بودینگر پریپوتات کرده 60 تا 60. ای بخدو به حدیثوی باید سودیم برای ای اونه شو برای خیلی 10 نوش بخدو. این چکه پرده به ما او اکه باجه 600 روی که 60 روی که در پریپوتا کرده بگیم. آره که او اکه بوزی میکنم فقط 60 میپارته تا اخیرم 60 پارته هم میگیرم. اکه معروف جون اکه معروف جون که جوشی شی پرند. ای بخدو گاندم ماشین گانده ماشین موزیمون گانده ماشین. ای اکه بنونجا فهمید بوزی بیم. اوز یعنی این پولش اومد. میره شی پرنگو اکه محمود هم اوش شی بچه میریم. چرا نه؟ رقمی 7 نشون داده رقم 1 میریم. او رقم 1 میکشون شی بچه. رقم 1 کدوم بزن 1800 رو بوش رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 اکه محمود 10 رقم 6 20 رقم 7 اکه شر 3 تا توز اوشاواکا اوشاوا او میگم اکه جون 200 رو پداکادش 1800 رو زدی. ای اوشاوا 2000 زدی اوشاواکا میره دارش و اوشی دارنش بوزی میکنه پلنگو او میگم بری. میره شی پلنگو رقم 7 رقم 1 میره اوشاوا اکه بوزی همه دونیم هم اپل دار با فکرم به یکم استویل شی پلنگو همه تو باشش اکه رقم اگه مگرم جدات شی پلنگو مگرم جدات به اکه اولیجو رقم 3 پافتوری 3 پداکا اکه اولیجو جون اخی شی ولی چه پداکا میتوشه به اوز پداکا مگرم ده هم پداکا میتونم اکه اولیجو موزیک کدانگی خولی با میدونم برام شد درش گام نیست اکه بعدی شما دی اکه پرده بوی
Ana akajon tu dana agon qarzan agon akajon dinagina tu mara gufta budi ki 300 rubl sha bagi kofe bi akajon ana ma upra ba khalo qasam migum rastagi nabudum ana dahum khis dagi ma fromish kardam ki aka bu ki chi dagam ana upra da bozime dura akajon 300 200 digar memuna merیم اکای فخریدین 200 میمونه اکای فخریدین یک چور 1500 میمونه اکا جون اکای رقمش اکای اصلا 500 دیگر میمونه اکا جون اکای شیر 1000 انا 2000 میمونه اکا جون اکای بنو او میشیم میشه پرنگو میکشیم او میگه رقم یک میریم رقم یک 10 هیچ اکا کنم رفته ساشه بچه رقم 2 میریم 200 دیگر داری رقم 2 22 رقم 3 21 رقم 4 11 رقم 5 او 30 پیشه 5 او شاکه پردابوی رقم 6 20 من بلوگ شی پرانگو من بلوگ رقم 7 20 اکاجونو بور رقم 5 او شاکه میگم رقم 6 این نارد بینم رقم پردابوی او چوا شی پرانگو من بلوگ با من لایک مونید این بینید ایگلا دا او تا کردیم کافون شی پرانگو تا کردیم اکای اولینجو شی بچا پافتوری اکای اولینجو او میگیم اکای اولینجو پافتوری میریم شیرین دعوت بوش میگذاریم گزاوت میکنیم که پرانگو گزاوت میکنیم نه پاس اکای بلوگیریم اکای اولینجو جو خشان شی بچا زنده وشی سوخان تا دادن میریم شیرین دعوت بوش میگیم او میگیم این نه کومش پرانگو میریم اکای باباجون همینجا دایی اکای باباجون اکای بهردی شما دی اکای باباجون همینجا دایی میریم اکای پردابوی انا 200 کارتا زدمونه 700 روبل دیگر اکای فخریدین 1300 دیگر میمونه اکای جون اکای اصلا 400 روبل دیگر میمونه اکای جون اکای شیر 1900 دیگر میمونه اکای جون اکای بنو شیر بچا اوش دیگه اکای بنو سه دالشی واکا اکای بو دالشی گفت چقدر پردابوی اکای محمود وارا تمام شد وارا رقم 7 اکای محمود جون اکای محمود جون وارا رقم 7 بودی پراسو رقم فیل قفو بود اکای محمود جون پیش کن دی اوکی پاردون تمام اکای پردابو اکای اولجو ختم راکت اکای چه بچا ختم راکت کن اکای محمود جون شیپالان وارا رقم 7 باسیتا تو زاد رقم 7 باسیتا تو زاد شه بچا این بودی پراسو در اکای جون ما بودی پراسو دار اکای اول محمود جون 5 خود بودی پراسو سوی داشت بچا بعد اکای باباجون گفت که بعد یک آدم ختی امی اکای باباجون نه میگم بگیرم با صاحبش رقم شما دارم میشه جو هستن میشه خشونی نه ولی میشه جون است بعد اکای محمود ختی او شاطر میخونم اکای باباجون اکای محمود با اکای میشه اکای باباجون اکای محمود اکای میشه میشه پلنگو اکای باباجون بخدا میگم رقم بتون با صاحبش رقمش پاس نمیکنه پریکین زره ندارم زره ندارم جو هستن چوکرم اکای شی زره نداری آنها لابا اکا جون لابا اکا شی حالا ما پول حرکت کنیم یا ایست دستن گاوز کنیم خب معلش ولی شی پلنگو اکای اولیجون 600 رو روی که 300 دیگهش میمونه ای 600 500 دیگهش میمونه میریم اکای بنوم کجا شد اکای بنوم مخدو اکا جون مچه ما اکای بهردین بعد اکای میشه ختی
акай беном 200 партов 100 рубл гаш мон месен рақамо холиш ресам ша холӣ мешам баъд ҳамин ком акай бобоҷон тайёр ша баъд ҳамин ком рақами 7 ахтар рақами 5 рақами 6 мерин рақами 6 ау 32 намедонам акай маҳмудҷон чӣ назар рақами 7 11 акай рақами 7 басита ту зад барая рақами 1 20 рақами 2 11 рақами 3 21 рақами 4 ау 3 таваллед акай алишери хушом шебача рақами 5 10 акаҷон бу рақами 3 та 4 ош шад миёни 6 шикаст акай шер 1900 дори менавису меса акай бобоҷон рақами 7 хати бозӣ мекунӣ акай бобоҷон рақами 7 хати бозӣ мекунӣ шебача акай алишерҷон салом алайкум акаҷон хуш омадӣ рақами 7 фолия дар акай бобоҷон метун мерем акай олимҷон учрат шебача акай аз саҳара до учрат бахду рақами 14 рақами 5 мерем акай як рақам бутим аз саҳара до учрат бахду чӣ мегам ман ту рақами хитам метун бо хеле дурвар рақам та мерем як тозанаи сӯка акай бобоҷон да бозӣ медору сар та дура ай ман амиҷа мата рақами 7 ахтар акаҷон ҳиҷонара рақами 7 бозӣ дуру медору ша ҳамин кон 7 айтия акай шер 1900 рубл дори дар дасти ман мерем дарши рақами 4 дадам о акаҷони дили қанди ман салом алейкум акаҷони ман чӣ хел акаҷон акай олимҷон 400 мемона не акаҷон акай маҳмуҷон акаҷон ман номи ҳама фромӯш кунам ту фромӯш мекунам акаҷон ту шерпаланги рақами 5 ма давара дода будам акаҷон давара ба се та ту зада ака рақами 7 ба се ту задаш о 7 ба се ту зада акаҷон 5 да бозӣ прасои соҳиб дора ҳозир инҷа як рақам нафаҳмӣ ака нафаҳмидам не ҳоли бо 5 зада гуфт акаҷон да бозӣ прасои баъди вай баъди вара бо рақами 5 задаш акаҷон баъди вара бо рақами 5 зада соҳибиш хати да бозӣ прасои нафаҳмиди акай маҳмуҷон да бозӣ давара рақами 5 дада будам ҳамин хебуда акаҷон давара тоқа рақами 5 назад ба се та туз рақами 7 зада акаҷон ана баъди вара тамом шудан рақами 5 вара да чӣ зада акаҷон охир 7 да вара зад бале акаҷон ба мо ҷо ай рақами 1 кашидем фаҳмиди акаҷон баъди вай бо рақами 5 да бозии прасои да рақами 5 акай пардабояй да бозии прасои худиш зад акаҷон шумо тоқа дар рақами акаҷон ту чӣ чо як кома да 300 рубл партофи давара даромади тамом акаҷон акаҷон оз як акай маҳмуҷон 1 минут дар рақам садқа бума тара бугум чанд партофти акаҷони ма як бор акаҷон 60 рубл партофти як бор дигар 200 рубл акаҷон дази 300 рубл партофтагӣ нест акаҷони ма як бор не ака як бор 60 рубл партофти як бор 200 рубл дар дигар кас партофтагӣ як бор бин ака акай пардабои 600 рубл дигар мемона акай фахриддин акаҷон дар дигар кас партофтагӣ шерпалан рақами 1 кучур ака ком надорӣ чӣ хали давара мегӯм дур овардум та 300 та акаҷон рақамро назад акай маҳмуҷон вара 300 рубли мада як акай маҳмуҷон акай фахриддин 1700 мемона рақами акай маҳмуҷон
300 рубл партофт ки ма давара дормади пули тамом шуд хакаҷон дар бозии прайсо ма гуфтам ки баъди акай бобоҷони акай аспаки рақами 4 яхта 300 дигар мемона рақами 6 акай шер рақами 7 яхта акаҷон 1900 буромади ака даҷош акай бобоҷон рақами 7 яхта акаҷон оо мешем мерем ози рақам ҳамин холӣ шуда акаҷон занг мезанем меша рақами 2 оо мешем ҳамин ҳоли бе акаҷон акай маҳмуҷон ҳоли ҳамин рақам холӣ шуда навбат ихтай рақами 14 рақами 5 мерем чӣ гап мереша 50 ҷомааш рақами 5 рақами 5 20 рақами 6 21 рақами 7 20 рақами 1 22 рақами 2 20 рақами 3 21 рақами 4 22 акаҷоно 22 вара медонем 20 акои барадоро марҳамат вара медонем 300 рубли акай бобоҷон 7 додум бозӣ намекунад акай бобоҷон ҳоли меса очирак хати акай маҳмуда рақами 7 метавонад агар пас кунад вара тамом мерем шери фаранго акай олимҷон мерем вараша шери фаранго рақами 1 рақами 4 як нишон дод рақами 2 мерем 2 пас гап нест акай алиҷон рақами 2 мегирӣ давара акай маҳмуд рақами 7 давара мегирӣ рақами 7 аввал акай аминҷон асага акай пардабой повтор куд акай пардабой рақами 5 додум акаҷон сера бигӣ акай олимҷон рақами сера бигӣ уфтай мерем фахр ин рақамои майку бале ҳар рақамо давара акаҷон бо 1700 рубл дига дорӣ 5 вара сера бигӣ акаи 26 акай аспаки рақами 6 намедорӣ акай аспаки акай маҳмуҷон рақами 7 дора давара бутумуд акай алиҷон ҳаминҷа даи дира давара бутумуд акай алиҷон алло охи 5 соҳиб дора гуфтастам ки 7 бигиремуд ака 5 соҳиб дора 7 холиш давара бигиремуд дар бозии прасоя метумуд акай маҳмуд охи ин соҳиб дора дар бозӣ соҳибш пас накард чӣ метавонӣ 7 пас кард ҳам дар бозии прасои пас кард ҳам дар чи 7 бутумуд ҳам дар бозии прасои ҳам дар вара тамом ракета какаҷон берем акай маҳмуд рақами 7 дар бозии прасои махед ракета мекунем ҳоз вара 301 мерем 26 ҳози холӣ шава ба акаҷон майли ҳози холӣ шава акаҷон холиаш чӣ бутумуд мерем акай беҳрӯз рақами 2 метумуд акай алиҷон дар ҳамин ҷа бесе акай алиҷон якум нависагу чербачо акай алиҷон мависагу вара дар ҳамин ҷа акай алиҷон вара нависага ҳо мерем шешомада акай алиҷон шашаги шаша мегирам дар акай алиҷон метум як касакаса ҷоди як касакас бинависа акаҷон акай аспаки набошад рақами 6 метум акай алиҷон ракета мекешем паланго тамом мерем дарши борши акай маҳмуҷон рақами 7 дар бозии прасои майхтай даҳама чайхтай ракета мекунем тамом акай олимҷон ба худи шумо мегӯед тез ки ман ай 10 тарафи ҳози ҳо дан мемонӣ и аказам зитай магар ман телефоношон ҷавоб ту барои хафа нашавам гуфтам рақами 7 1 4 барак акай рақами 2 мерем ҳар рӯз акай фахриддин ай акай беҳрӯзҷон дура гиритум ракета акай беҳрӯз рақами 10 ахта акай беҳрӯз акай
بریم. اکای علیجان رقم 6 پولش اومد. اکای بهروز رقم میکنیم. اکای محمود رقم میکنیم. اکای اورنجون 100 روبل دیگه میمونه. اکای رقم 5 اکای پردابوی 300 روبل دیگه میمونه. بریم. اکای محمود 600 پر توفتک 300 دیگه میمونه. رقم 7 رقم اکای محمود میتوشه. اکای محمود رقم 7 رقم 300 دیگه میمونه. بریم. اکای بهروز رقم میکنیم تموم. اکای بهروز پولش اومد. بریم. اکای علیجان پولش اومد آغوشیم. اکای بهروز پولش اومد آغوشیم. اکای محمود رقم 7 300 روبل دیگه دست مداری. اکای اولنجون 100 دیگه مون. اکای پردابوی 300 دیگه مون. 1800 اوشامل و رقمی. سلام علیکم. او بهروز جان سلام علیکم برا. بریم رقم 2. رقم 2 شیر پلانگو 21. رقم 3 اکای اولنجون 11. رقم 4 اکای فخردین 20. رقم 5 اکای پردابوی 20. رقم 6 اکای علی جون 22. رقم 7 کیمیا دکولو چه تو دکن مخی کیمیا بهمون. رقم 7 20. رقم 1 شیر پلانگو 21. اکادون بو رقم 6 او شامگی اکا با 20 من درس باشه رقم 7. اکا او شامل اکای علی جون او شچوا او میگه بریم. بهروز کیمیا اکای علی جون او شما 1800 بود. اکای اولنجون 3 هفتور گاب نه. اکای محمود جون رقم 23 بازی پراسو اکتای 300 روبل دور اکای بازی میره. اوزار 300 میذاره که 200 میمونه. بله شروع نه. رقم 7 زد رقم 6 زد رقم 6 زد رقم 7 میشه پلنگو. بریم. اکای علی جون میرسید اکای تل میشه بچه. اکای علی 1800 میریم. چه اکای شیره. اکای اولنجون او اشدیم. اکای پردابوی 200 روبل دیگه مون. اکای فخردین 1400 دیگه مون اکای جون. اکای اسپاکی 200 روبل دیگه مونه. اکای محمود رقم 7 200 روبل دیگه مونه. اکای بنوم رقم 2 همینجا اکای بنوم. اکای بنوم شیر پلنگ در همینجایی. تمام قابل تکا. اکا شیر پلنگو درام گیر. اکای محمود دوتا درا بگی. همه اکا دو چالو شه بچو میریم. اکا جونو اکای محمود 100 روبل دیگه میمونه میریم. او چیت همه خونم. هیچ کنیستا. اکای بهروز بازی که اکای بهروز نباشه اکای علیه. میره شیر پلنگو رقمی 7. رقم 7 21. رقم 1 21. رقم 2 12. رقم 3 20. رقم 4 21. رقم 5 20. رقم 6 پلنگو رقم 6 خوکی خنه. اکاجونو 21 21 21 وارا شش پلنگو. اکاجونو 200 روبلی وارا میدونه شه پلنگو 200 روبلی وارا. بریم اکاجونو 200 روبلی وارا شای. من پولم اکا کدام میگیرم. اوز میرسیم اکاجونو. اکای محمود
Акай Маҳмудро гирифтум. Ракета мекунем шерпаланго. Шерои нар. Бараш рақами 7, рақами 1, рақами 4. Чандия. Акаҷон варад сади. Ёз месен шерпаланго. Рақами 2 акай акаҷон оисоб несен. Акай Маҳмуд рақами 2 соҳибиш дуро вардай. Акай Олимҷон рақами 3 соҳибиш дуро вардай. Охир чӣ соҳиб доран шерпаланго? Сара биги гирифтум. Акай Сиёҷон хушон шебача? Ман ҳастам. Акай Аспаки рақами 6 дуро вардай. Рақами 6 аст. Акай соҳибиш дуро вардай. Акай Пардабой. Акаҷон соҳибош дуро вардай. Акай Маҳмудҷон рақами 2 будак дуро вардум та. Акай Пардабой ки ҷош шудам ака. Нест набоша надуро шуд ака хизати. Акай Пардабой соҳибош рақами 5 дуро вардай. Мерим. Ҳама соҳибош дом ашай бачао. Акай Маҳмудҷон ракета мекунем 100 рубл дига. Акай Маҳмудҷон 100 дига ракета мекунем. Ҳама картош соҳибош хелиш дуро ман. 7 нишон рақами 1 мерим. Ау мегин шерпаланго, ау мегин. Ey nartonu şerpalango, nartonu. Bana akay Pardaboy varad 100 rubl, 130 raqamda duro vardı. Merin. Akay Aspaki vaqti uxtam raketa tamekini. Ey akay Aspaki 200 dori. 200 o dosh raqamyo. İş komel o meşodi. Merin şerpalango raqami 7 varad nishon dora raqami 1 merin. Akay Alijon pul tarakta Alijon. Merin. Raqam ise Akay Olimjon raketa kadar. Akay Aspaki o oshdim akajon. Akay Pardaboy o oshdim. Akay Mahmud raketa mekan tamom. Akay Mahmud raketa mekinim. Akay Mahmud ham pulishoma 100 digash memuna. 100 rubl digash memuna. Merin şerpalango kas mezana akajona osh shava 1200 rubl shash osh shava. Merin. Akay Edijon ochirat xolishi nabudi u xakajon o na ya bu xolisham odam dodum. Odam ochada raqam 1 20. Raqam 2 chora gerist. Chora so'ybush gir akajon chor xish davara bu to'yiz. Davara bu raqam 2. Yo 21. Raqam 3. 10. Raqam 4. 20. Raqam 5. 21. Raqam 6. 31. Au. Raqam 7. 11. Akajon bu raqam 6 akar oshangla da otaxis pasiyak akay Aspaki za akay Aspaki oshash falan. Oshava. Narad bilim aka oshava. Yetishmi oshava. Bere şerpalango. Akay Olimjon se paftol utar. Akay Maҳмудҷон ҳар ду рақамот пафтор бошад 100 рубл ракета мекунад. Акай Маҳмудҷон ду рақам дода шерпалан агар ракета кинид меравед дарси. ҳафт акаҷон ракета мекунад. Акай Маҳмудҷон 100 рубл ракета мекунем. Мере шерпаланго рақами 6 да рақами 7 мерем. Нарто меше. Акай Олимҷон ракета мекунад. Акаҷон да ошата аввал Акай Али. Акай Али бад давлеш бу мери хатм ки бозӣ мекунад. Якум одам Акай Али ай. Акай Баҳридинҷон худ 3 рақам як аброр таги 3 рақам агар холиш шава бутун тухи. Берин. Акай Олимҷон ракета мекунад. Акай Пардабой. Ана ҳар рақами 5. Акай Пардабой пас якаҷон. Пардабой пас бошад Акай Али метун. Акай Пардабой. Акай Фахриддин. Яким 1000 рубл чихем акай дастшигӣ 1300 дига шумуна. Акай Аспаки 1100 дига демуна. Акай Маҳмуд ракета мекунем. Акай кишаи? Акай Беном пас кардагаен. Ҳарҷа акай Фахриддин ма. Акай Олимҷон 300 200 дига шумуна.
Акай Маҳмудҷон 80 500 дигаш мемонад. Шерпаланго акай пардабой нестай. Акай пардабой набоша. Тамом. Акай Али. Акай Али даҳимҷаи. Акай Али. Акай Али ҳамҷаи маҳо. Рақами 5 бутун Акай Али. Акай Али рақами 5 ахид меред. Али рақами 5 400 1300 500 дошма ки мемонад 400 дигар. Мерем далши. Ау мегем шерпаланго рақами 6 зада рақами 7 мерем бози дро. Дро вадака. Рақами 7. Ау сета абоси гарми ош шавакай Маҳмуд. Рақами 1 кубе мемонад чӣ мешавад? 20. Рақами 2 20. Рақами 3 11. Рақами 4 11. Тамом шуд. Рақами 5 21 гона шуда. Рақами 6 шерпаланго хоки хне 22. Акаҷоно бурбур рақами 7 акай Маҳмуд ош шаваги мере дар боша рақами 1. Акай Маҳмудҷон шерпаланг ош шавад. Акай Маҳмуд ош шавад. Мегам ош шавад. Тамом. мере шерпаланг аун мегем гила да олта карем. Кафона ста карем. Тикил мекна. Тикил мекна. Ош шавад шерпаланго. Osh bo'lisin akay Mahmuda. Akay Mahmud au mega şerpalan naredi akajon. Paddarش دارم زمین گرفتم شنیدم استکی. akay hazır akay agme şerpalango. Nereye? Se tahsin kıl. Gamez ayet pası tahsin komi akay. Akay ami olacağım nazar ona şubur namazın. Akay olacağım o esa diğer ona. Akay alacağım sesa dur diğer ona. Akay fakhrinjon 1100 dur diğer ona. Akay asbaki 1000 diğer ona. Akay Mahmudjon rakam zadne 100 rubl diğer ona. Mere şerpalango rakami yak. Rakam yak. 11. Rakami 2 10. Rakami 3 21. Rakami 4 11. Rakami 5 11. Rakami 6 10. Rakami 7 şerpalango 20. Чего се тут думал, если харо. Шерпаланго булбул рақами киши 21 дорем дар инҷа, тамом. Шерпаланго булбул рақами 3 шуд рафт кунем 21. 11 10 11 11. О шамир акай олиҷон о шамир рақами 4. Ау меген шерпаланго, ау меген. Гила да ота кадем, кафона сар кадем шерпаланго. 5 ара. 5 بیستگون. پنج اکا الجون 11 هست. اکا الجون 5 11 هست. باشه 5 11 هست. میریم درشی. او میگه شد پلنگو اکا الجون مثلا 3 تقسیم شد. تمام اکا 3 تقسیم میشه پلنگ. نه تموم شده اینا هم اختصاصشون شد پلنگو. 3 تقسیم 2 تقسیم 3 تقسیم. این اکا جانو بریم další bod. Au megim, ona şoban pas gazdan bana megim. O ki pas gazdan. Balan gaz mezani kızı zara bulayım. Verim akajono. Gila da o tak ovoz nest. Akajono ovoz nesta şerpalango çıkı nest. Hasta ovoz.
سودا شرط سودا اگر اولیجون کارتا زد اگر 600 روبل دیگر میمونه اگر علیجون 200 روبل دیگر میمونه اگر فخردین 800 روبل دیگر میمونه بچه اگر اسپاکی 900 روبل دیگر میمونه اگر محمود شیرپالان 700 روبل دیگر میمونه که جون بریم تموم او میگه بریم شیرپالان گلا داو تا کنیم که فون سا کنیم آفرین که دارش او میگه شو چگی مارسلو اوه مای گاد هم صدا سودا شیگر که جون بریم رقم چو ای بچه همین قصد شو خوشه رقم چو دا رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 آن نگید باز 11 اکادیونو 21 20 همه گیریم 11 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم یک خفگی اکادیونو بارش 300 مرحمت بارا اکادیونو با بارش شیفانگو اکادیونو با بارش دای رقمی 7 رقمی 5 شما رقم 6 او اکادیونو سوالو او شما اکادیونو ما اکادیونو سوال اکای فخدی یکی چورا درو واردای بریم دالشی اکای اولیم جون رقم 3 درو وارد شیرپالان بریم دالشی شیرپالانگو رقم 2 6 سوی بشکشی اکای سوال مورد خوشان شیرپالان 2 6 سوی باش 2 کی بود 2 اکای محمود 6 اکای علی اکای سیوش میگه 2 6 روز که سوی باش نداره میتونه تو اکاجون اکاجون التیمات داره سوی باش 2 6 بنویسی پافتور پاس باشه بگیم پاس بتیم دقیقاً برو اکاجون اوچات خیلی بعد اکای یه بعد یکم اونم خیلی اکاجون خالی شو وقتی اکای سوالونه رقم خالی شو وقتی اکای محمود رقم میدونه نداره اکای محمود اکای علی کجوشی هم اکای چانس برو بله سپاس اکای سوالو سه دادم اکای سوالو دوباره تو خپاس اکاجون دوباره سه خدد اکای محمود را بگی رقم 6 اکای علی اکای علی رقم 6 همه داره اکاجون کجوار مفهوم برو اکا نباشد اکای سیوش میتونه رقم 6 شه بچو نباشد اکای سیوش میتونه اکای سیوجو خوشان شه بچا اکای سوالو دوباره گیت رقم 3 شه بچا رقم 3 اکای سوالو دگیم رقم شما میتونه اکای سیوش شه پالا رقم 6 میرا میره شه پالانگو چند دیگه خونیم اون 2 محمود 2 گرفتیم او اکای سالمو گرفتم اکای سیوش رقم 6 اخیدر اکای سیوش رقم 6 اخیدر اکای سیوجون رقم 6 اخیدر میریم اکای فخردین یک چورا درو وارد اکاجون 800 شه بچه میمونه تا 200 روبل دیگر اکای سوال برو رکت هم میکنیم اکای محمود رقم 10 اخیدر اکاجون 700 شه 500 روبل دیگر میمونه اکای سیوش رکت کنیم من 6 اکای اسپاکی رقم 6 همه دور اکای سیوجون بستین آخر رقم همه دور همه قم من 6 شد رفتی ها اکاجونو شیرپالانگو همین وراش جون تو نگه جداد نکنه که هم بوده بود آخر شما بگین همین کدوم وراداره سرعت بگم ما ورا میدونم تمام اکای سوال او شدیم اکای اسپاکی رقم 6 دوباره داری شو خوش بگی اکای اسپاکی رقم 6 اخیدر اسپاکی سوی بش میگیرد میریم اکای اسپاکی شه باشه 600 روبل دیگر میمونه
من اکای سیوجونا پارتاکالیون سویبوش گیرتن در اکان سطحا اکای فخرین دسال دون اکای سواد مرود آش دکجون اکای محمود انا اکای محمودجون 700 داشتی تویست 700 داشتی 400 دیگر دون دکجون بریم اکای اسپاکی او میشیم او میگم 600 دیگر دون اکای سیوجون اخی باور کمی میفعالش میکنیم میریم کاس بدن 1800 قرش شوا رقم 6 اکای سیوجون بدن لوبوی رقم که دوباره خلیشه یکم ودان ختی او شختی رقم 6 20 رقم 7 20 رقم 1 چیکار شد اکای پرده وجود تو او شیرکای قفار کنه دیم خود دیم سیم خود رفته تبادی خدد با وارا شد رقم 1 21 رقم 2 21 رقم 3 ساعت مرود 22 رقم 4 10 رقم 5 اکای بلو گرده کلیدا 22 انا 22 اکای ورادرو یک جنگ کنیم برای ورا 900 روبلی ورا شه پلنگا جنگ مشارکت شده خیلی وراتو شوا بشه پلنگو وراش ده 900 روبلی شه پلنگو وراش ده 900 روبلی رقم 2 رقم 5 ورا که دو نشون رقم 4 3 و 5 خی 3 و 5 بشه پلنگو او مگه مکالی اکو اولی بیس اکای اسپاکی شش میدر واردای صحیح بوش اسپاکی رقم 6 اکای سیوش یک چور اکای یک چور اکای سیوش یک چور اکای فخرین پاس گال اکای فخرین جون بریم رقم 72 صحیح بوش اکای محمود ورا 900 روبلی شد ورا 900 روبلی اکای محمود نداره رقم تا اکای جون کشیدن میگیریم نوش اگر اکای بودم میدونم اولی جون 7 باز اکای اولی جون صحیح بوش نگه داخل میتون او اچور میرا اگر هفت انوار اونامات اون اکای انوار جون خیلی نمونی که برای پگه بگین آباد ما بعد که ساعت نوبت دیگه ساعت دادم دورم ما اکای محمود برای 900 روبل دم دروی اکای انوار جون شیپرنگ میشه اوچادا بعد اکای سواد مرود ختی اکای محمود رقم 7 دوباره میدروی بعد دوله اکای اولوجو میرم اکای محمود رقم دوباره میدروی من میتونم رقم نمیکنم کو و زندگی بوزی سال میشه 7 5 او 5 سال دورا 5 سال دورا نه که ابو پرسن کی باور کن او شاکدو میذارم اکای محمود جان اکا بافکرم این هفت تا بگیریم تا دو تا نگیرم اگه تمام 500 رکت اکا جان خب شیر پلنگو رقم 2 خوله اکای اولی جان رقم 7 تا سوی بشگیری رقم 2 خوله کی میگیره اکای اولی جان رقم 2 را بتون تا اب وقت چیکار اکای داشه بچا میریم دا بورجا تقسیمش میکنم اکای اولی رقم 5 اکای اولی رقم مومه و رقم 4 5400 او شاشه پلنگو 5400 او شاشه کسی میزنه میره داشی او میره سو تو وقت اکای محمود رقمی 7 اکای اولی رقمی 2 اکای اولی جون 300 دیگه رکت میکنه شیر بچا بر اکای سیوش رکت میکنه شیر بچا اکای سیوش با رکت اکا جون وارا 900 روبل یکنیم هزار روی اکای سیوش اکای سیوش وارا 900 یکنیم هزار اکای جون 300 دادم میرسم
мерим. Акай Сиёвуш 1 4 300 дигар ракета мекунад акаҷон. Акай Маҳмуд 500 дигар ракета мекунад акаҷон. Акай Олиҷон 300 дигар ракета мекунад акаҷон. Акай Аспакӣ 600 дори 300 дигар ракета мекунад акаҷон. мерим. Акаҷоно ҳаматон бояд пул кунед. Акай Маҳмуд 500 дигар мемонад акаҷон. ҳоли мебинем. Акай Маҳмуд пулша рӯй кард. Акай Сиёвуш ду 300 дигар рӯй кардам. бале, акай Сиёвуҷон пул домад. Аги акаҷон худод овоши шебача. Акай Олимҷон ракета мекунад. ту блогер, як блогер, шепаланго ма блогер. Акай Олимҷон ракета мекунад, акай Аспакӣ 300 дигар. Вегиш 5400 кас метавонад ошава. Ау мегӯянд шепаланго. Акаҷон, акай Олимҷон. Акай Олимҷон 300 шуд, акаҷон ов мешем. Акай Аспакӣ рӯй мекард тамом. Акай Олимҷон пул домад. 5400 кадом мезан ош шава. бале ош шава шепаланго. бале кадом мезан ош борсун. Акай Фахрӣ чо паска 200 дорад. Акай пулш омад ош дид. Акай Аспакӣ пулш омад. Ау мегӯянд мерем шепаланго. як бор мехонумтон. вара када 35. Акай Аспакӣ ош дидем. рақами 6. Акай Сиёвуш 1 4 ош дидем. Акай Маҳмуд рақами 700 дорӣ. Акай Олиҷон рақами 2 ош дагем. Ау мегӯянд шепаланго. 5400 ош шава. як 2000 мерӣ. хурхур. мерем. Акай Сиёвуш чандӣ рафта бошад. Акаҷоно маслиҳатҳоам ки бикафонам охи 1 соат шуд. як кафон мекунад, рақами 4 мекафонам шепаланго. Акаҷоно 17 человекем поправки поставьте лайк. Ау ман блогер, ба ман лайк монед кафон. рақами 4. рақами 4 шепаланго 22. рақами 4 акай Сиёвуш. рақами 5. рақами 5 хизд давара буд. 20. рақами 6 акидро акай Аспакӣ. рақами 6 20. рақами 7 акай Маҳмуд. рақами 7 20. рақами 1 акай Сиёвуш. рақами 1 11. рақами 2. рақами 2 шепаланго 20. ана кон дафаги чия, ана ки холи бестен. Дахи хол буромад. Валети хол буромад. Кароли хол буромад. Дамаи хол буромад. Тузи хол буромад. Вигиша бирдагар зинаши 22 ҳасад гамуа. ай, шаши хол ку деҷаб дей. 20. хиёл кам шаши хол набуромада. Шепаланго бур рақами 4. акай Сиёвуш 5400 акаҷо ош шава мана. 5400 20 11 тугри ош шава ка мери рақами 5. акай Сиёвуш ош шава шепаланг ош шава. анаҳа анаҳу анаҳа анаҳу анаҳа анаҳу анаҳа анаҳу ош шава 5400 акай Сиёвуш ош шава шебаша. خد رقم دوباره بودم تقریبا دیسکت دوما بری او مگه شوی نه شش پافتو تمام اکه اصلا که شش پافتو ما یک برک ما میکنیم پافتو آش بولسون بعد اکه اصلا آش بولسون چه باشه اکه اولیجون رقم 3 پافتو رای اکه اولیجون رقم 3 پافتو رای اکه سواد بروجون همجه در کجون اکای سوال مروجون همیشه داشته بچه رقم 14 رقم 5 اکای سوال رو در اصل نبوده در کجون ما
بازی اکای سوال موجود میشه اکای اوشات اختار رقم خودش رقم میتونم اکای اولیجون رقم سه پافتورا سیاه قرص اکای اولیجون یا بور اکای جون اکای بودم یا بور همین یا بور دستگیر میکنه همین سخن خیلی کورتا سخن تنه نگفتم اکای جون اکای امینجون رقم 5 100 روبل دیگر علی جون 100 روبل نه اکای فخردین او میشه اکای جون اکای اسپاکی رقم میکنیم اکای محمود جون 100 بور رقم میکنیم شه بچا 18 میکنیم اکای علی جون همین سخن ادامه یک بور میگیرن اکای یک دیار 10 بور نمیشه اکای جون هر روز با بوی تیم پرداخت ادامه میگیریم بریم نه اکای جون خرج و فیج اکای جون نمیشه شه بچا همین روز سخن کردی بعد او پول پارتو داشت ما پول تامینش نکردم اکای جون بگیم همین خلاف در کل اکای جون قرض مو قرض میتیم اکای جونو همین لالو چای خرج یا بور میت پدرکت دادم اکای جون بریم نگیر اکای سوال مورد هم توشه بچو اکای سوال مورد با فهمید پدرکت اکای جون نگیر اکای سوال مورد هم توشه بچا اکای علی اکای 5 صد دیگه موندگی های میریم اکای فخردین یک چور او اوشری میریم اکای اسپاکی رقم 6 اومدک 300 دیگه میمونه اکای جون میریم اکای محمود رقم 6 100 دیگه رقم اکای محمود جون 100 دیگه رقم کشه بچا بریم 1 2 3 4 5 یا رقم دیگه اون نیست 6 اکای محمود 2 7 2 7 تمام اکای محمود جون راکت هم میکنیم راکت اکای محمود جون اکای اولی جون راکت هم میکنیم همین دور راکت جون چون اکای همین برکت بودن هم تو راکت میکنیم هم مورا مقصد ایزوکاش میکنه اکای جونو اولی جون سه پاس پاس اکای سوال مرود رقم سه نبودن تا اکای سوال مرود همینجا دی اوچات اختای سه پاس اولی میشه اکای جونو او اکای سوال مرود رقم سه اکای جون راکت هم میکنه بچا رقم سه اختای میرن داشی اکای جون راکت هم میکنه تیموز odamı ki megutu aka alijon sad mona gashe va chaqta aka saat muro aka siyojon 5400 dori akajon این aka فرون شدم aka siyovush 5400 ruble در دست مو dori akajon چای کشیرم aka saat muro 300 اومد akajon 200 دیگر میمونه aka محمود 600 dori کرد akajon همش 500 ruble دیگهش میریم درس بوزه دوام میشه بلنگار رقم 14 رقم 5 میریم او میگیم بله رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 انا گل باز و باز 10 اینطوریه رقم 10 رقم محمود مو 11 رقم 3 20 رقم 4 شپانگو 22 رقم اکوی برادر با مرحمت وارا میدوریم اکوی برادر مرحمت وارا 300 وارا میدوریم شپانگو اکاجونو وارا میدوریم 300 روبلی میشه پلانگو فلاش رقمی 7 رقمی 4 7 یک میریم اکای سواد مرود رقمی 3 پردابی پنجابی 5 سوی بوش پاس کرد اکاجون 5 کرد اکای علی رقم تا پاس میکنی اکای پردابی کل چی میگه سوی بوش اکاجون اوخی خی نمیشه شیر پلانگو و میا بودم دستگیر میکنن اوخی هر دو با اونجا پروس تاکش تاگی نیست کو بریم اکای علی رقم 5 نمیگیری هم این چی بالوشه هم این
акай Али як дира соёва як каҷоно бигем пас бошад бигем пас акай фарқли рақам як мерем соёбаш акай аспаки рақамиш охи ай шуморо медонӣ шебачо бигем охи медонӣ намедонем рақами 5 акай Али ҳамиҷа даи ҷон акаҷон ман хахта нагуфтам шаш ахта дуя мегум шаш акай аспакиай не ман гуфтам охи илтимос бигем медонӣ як рақам дита не давара медрои давара ман фаҳмидам 500 мондага акаҷон давара медрои рақами дита охир акаҷон рақами 7 давара акай Маҳмуд 2 давара неста вараш ага буз мегум медорӣ значит эфир қафо эфир та пеш акаҷон акай Маҳмуд 2 7 дро варду 600 рӯй кади охир ин ҷо ҳоз мардум акаҷон рақами 7 қати рақами 4 вара карда акаҷон ҳо 7 давара не дира нагирид буд як пас бурава ҳоли 500 дорӣ ба рақами дира бигирам 300 200 акама пули тра чӣ фуреб буд мекунам охи акай Маҳмуд ту дакиҷоди ман ашуд пул фуреб кунам тамом акай Маҳмуд рақами 2 акай Маҳмуд рақами 2 7 да ахта акаҷон 7 давараи дира медорум та тамом акай Али рақами 5 дод 5 надорад рақами вай метунам акай 200 рубл дига дровадам акай Али рақами 5 намедорад акай Али анак мекашмо фаҳмидум охи аввал наист акай сиёҳуш мегум Али надорад рақами 5 да хид метунам якон хид наместаги ман медонам акаҷон акай пардавоҷо акаҷон хафа наша акаҷон ӯ комментария ки ӯ сабчен ки нависаги ӯ администратор хонисатир акаҷон акай Али надорад рақами 5 метунад акай сиёҳуш акай шер меса акаҷон рақам холи меша рақам метуше бача меса рақам холи меша рақам метуд даводи прата бозӣ кунад медонӣ дарши боши акай охи Анварҷон мегӯяд бурои акай Анвар бурои акҷон намабатиндаша меса акаҷон ошият ҳамагиш дар мекунӣ нафаҳмид чӣ мегӯяд мо рисман ангисман рақам як меше паранго 5 да акай сиёҳуш метунше бачаҳо 5 да акаҷонам як хеле акай фахрини гап дахил дахл надорад шебача ту якум бори бо дахил накаши шебача одамое ки да як бор 10 бор 12 бор чӣ бош қарз метун ҳар ду бепултон бикашем ман нафаҳмидам мерем акай сиёҳуш рақами 3 рақами 5 мерем акай сиёҳуш акай фахридин ба худохта нагуфтесам ин гап да як одам дахил дорад акай фахридин 5100 миллион акаҷоним акай фахридин мегум акай сиёҳуш 5100 рубл миллион акаҷон мерем дарши охир баам рақам холӣ шава акаҷон акай Алиҷон дар киҷои охир ними қабақ акаҷон фарёд кунмон буд даре да имтира фарёд кардан акай Али
Akay Siyohjon so'yib shoma akajon. Akay Siyohjon 5400 dori. Oxe akajono iltimos bo'vrema. Bu narsa akajono ayamiz pas. Baxdo qasam, hamin to karta kashidana. Nakme shurun tayyor mekunum. Raqam to nagirin. Man megirim met mera akajono. Tamom. Akay Alijon, raket ham mekenشه bacha. Meri akay Suad Murod. این بخدو چطورش اینترنت رو پیش کنشه پلنگو اکه الجو اکه تا که ساعت رو بلدور ایخته اکه سواد مرود شیر پلنگ 200 داشت اکه جون با هم 200 میمونه میریم اکه فخردین شیر بچه بر اکه تا میکنی اکه رقم 6 اکه اسپاک اسپاکی انا 300 داشت اکه جون ما اکه اسپاکی 300 داشت اکه جون او میشی رقم 6 اکه محمود 200 دیگر دون اکه جون اکه علی جون اکه تا میکشه بچه اکه علی جون اکه تا میکنیم اکه علی اکه تا میکنیم Короче, барад аше 7-4 акай Салмон акай 200 дори акай Фахринҷон акай тамекини акай Аслан мегӯ акай Асмакӣ рақами 6 оғо шудем акай Маҳмуд 200 дигар дон акай Али рақами 5 шербача акай тамекини буза мебарем акай Али рақета каракаҷона мемона 100 рубл дигаш ау мегӯян шерпаланго омад акай Алиҷон пулот омад шерпаланго меям ай рақами 7 нишон дай рақами кас мезан ошава рақами 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 20 رقم 7 پلنگو 20 اکاجونو بو رقم 5 او چه شل بگی او شامگه با 20 تا میرم رقم 6 اکا علیجان کانت اگه دیمه کدا میری اکاجونو iltimos همین بازی نه بازی بیرون نبرین شه بچه‌ها بازی کنین بریم اکای فخردین جون سه بچه‌ها که چرا پاس بکنید من گیس اوه اکای علی جون خطا گرفتم بریم اکای علی رقم 5 بازی یک چرا پاس نبود تو گرا اکای فخردین قبل 6 پاس تو رقم تا بکنین رقم 1 4 مخولی شد اکای شیر دامتون اکای شیر رقم 6 4 میگیره اکا بریم اکای سه که چور تا اول بیا اکای شیرجون اول بیستو اکای سه پیش اخیر اگه بازی کنم میتونم اکای سه یک چور میگی در بازی پراستوی بگی من میتونم پیش اکای شیر خیلی بودی نه اکای انواجون تمام اکای سیاوش هم با اکای شیرای با اکای شیر بشو اکای انواجون اوچت تو اومدگی بود من اوچت خونم نبودی رقم چند ساعت بدید 5 رقم 6 بریم علی جون سو هستا سو نست اکاجون سو هستا سو نست اکاجون اوچت هستا اوچت باشه اوچت تمام شد اون را گاونه علی واسه دو تمام علی جون گفتی 1400 پارت شه بچا انا با 400 میمونه اکاجون 400 رو دیگه اکای فخردین جون برماده اکای سیاوش درو واردم اکای سیاوش 5400 داشتیم میمونه 5000 رقم یک چور اخیتر 5200 دیگه نمونه اکای اسماکی رکت میکنه اکای محمود جون او میشه اکاجون اکای سواد مرود 100 روبل دیگه نمونه سه پلنگو سوی نداریم اکای اسماکی 200 روبل دیگه نمونه میره شه پلنگو اما که سخت شون شیرین شوخی میکنه در تو بینم
خرم بخنم درد کردم میخوی اکای 1400 شیر بچه رفت سوی نداریم سوی اقام کرد اوچرات همه خونون اکای شیر اکای انورای اکای شیر اکای انور اکای انور جون هیچ جونا برو اکای جون ده همینجا 20 شیر بچه برو سوی بوشه بومده تمام سو شد اکای علی جون میگم اسرت بگو اسرت بگو اسرت همه گوشه شیر پلنگا اسرت اکای شیر اکای شیر یعنی با اکای اسور اکای انور با اکای الیسون خشای اکای الیسون رقماتون رو میخونم اکای علی رقم 5 اکای 3 رقم 4 اکای اصلا رقم 6 اکای اسپاگ رقم 6 اکای محمود 2 7 اکای سامان رقم 3 رقم 3 اکای محمود شیر 3 پلنگا میرم رقم 6 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 23 22 رقم 4 22 استغفر الله رقم 5 شیر پلنگو 10 اکادون 22 22 اکوی برادر و همه دارم میرسید علی جان شدی ما صبح باشن الان بگو با خواب اکادون سوشی صد میگم سوشی 600 میکنم نه شیر پلنگو راز نیست صد پارت تو بگا اکا فخر جان 100 فوز اکادون شیر پلنگ اکا بخدو خسام میگم همون گپ یکی من گفتم اکادون دات با شه داخل نداشت شیر پلنگ بخدو خسام دات یگون گرد داخل نداشت میریم میره شیر پلنگو برای شد رقمی 3 و رقم 4 اکا علی رقم 500 رو وردن میره شیر پلنگو اکادونو دالشی اکا اسپاکی 6 اسپاکی رقمی 6 میره دالشی شیر پلنگو میره دالشی گاب نیست اکا فخر اینجا گاب نیست شما در کجا اکا سیاوش رقم 100 رو وردن 72 سوی بوش 72 سوی بوش اکای محمود رقم 72 دوباره دوری 72 خالی مونده شیر پلنگو کو اکای محمود اگه در مکان برون میتونش میروا او میگیم شیر ما اکای شیر جو 72 داخل میتون صوت کردم گوشم که بچه تمام دیگه ساس گام میزنم بچه ساس گام میزنم یا استغفر رفتن شیر پلنگو همه کسا خشون شیر نه اما اکا جو چی خوس هم میکنم بچه خط توی سه گام میزنم بچه سه سنتر رو شیر پلنگو سه کلی گام میزنم میرش نه اکای محمود جو رقم 72 دوباره اکای محمود نداره هر رقم دوباره میدون اکای شیر توگره اکادون اکای محمود 2 7 گیرید اکای محمود اوی رکت هم میکنه بچه اوی رکت هم میکنه شیر پلنگو رقم 3 و 4 برای کار 3 و 4 تاگر 3 نشون رو رقم 4 میریم همه کسا خشون شیروی نه همه کسا خشون میگیم من دعا تا کردیم سوینی که ما سر کردیم میره شیر پلنگو اکای سوکتو میکنیم اکای علی جون 100 روبل دیگر دونه شیر بچه رقم 5 اکای اسپاکی شیر بچه رکت هم میکنیم با اکادون ما 202 رکت هم میکنیم شیر نه میریم اکای سیاوش 5000 کجاش نیست رکت 5200 شکر 4900 روبل دیگر انا ها میریم اکای محمود جون 5 کجا اختای رکت هم میکنیم شیر پلنگ 7 اختای رکت میکنیم اکادون اکای محمود اجداد میکنیم 7 اختای آوش اگر رکت میکنیم اکای سیوجو اکای اسپاکی شیر پلنگ اختای رکت کجا 100 روبل دیگر تو برای دانش پارتوفی برش شیر پلنگو تمام بازی هم میگذرونیم انا اكل باغي بطاخ انا دل داغي بطاخ انا یارم بس اكو به حرف سه بیان به حرف سه سیاوش انا ها 5 کلمه 500 رقم 3
پس میریم رقم 3 بعد تو رقم 3 قدیکی 500 میره انا حق الباقي بابا انا لله مطا اکای محمود جون رکت هم میکن 600 روبل اکای محمود جون رکت هم میکن شیر پلنگ رکت بولمان اوکی بریم اکای محمود جون رکت هم میکن اکای محمود پنج سه رفتن یعنی پول گذارون اکای محمود جون من پولش اومدن میمونش او میره شیر پلنگو کس بزنه 1800 روبل است شد رقمی ببینید 3 و نشون داره رقم 3 و 4 3 نشون داره رقم 4 نشون شیر پلنگو رقم 4 شیر پلنگو 22 4 کی بود اکای خیلی دواره بود رقم 1 4 اکای 3 و 4 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 اکای ساعت مرو دیمو شیر پلنگا 10 اکاجونو 22 که اکای برادرو 900 برای همه جنگیم شیر پلنگو برای 900 اونه دروغو رو میتیو قدر میونت میده میگه میری شیر پلنگو اکاجونو برای 900 فرق نداره که آدمو همتون دوچال میاد که بجنگیم ببینیم جنگاورون برای جنگیم که خلاص شیر پلنگو برای رقم 7 رقم 4 نشون داد رقم 5 میریم انا که کوی برادرو مرحمت برام دوره 900 برای شیر پلنگو اکاجونو 900 روبلی برای اکای سواد مرو رقم 3 گفتم تا آخر خطی گذکم جنگ این اکا 3 تا درو وارد اکای علی رقم 5 همه دوری اکای علی یا که علی چقدر کی شانس دیدن گیرش نیست پلان برا او ایسا دادی کازینو بروارده سه پلان برا او ایسا کازینو میبرورا شیر پلنگو برادرو و اکای برادرو 5 دقیقه میتونم 5 دقیقه علی میتونم خیلی میتونم هیچ کاری اکای علی رقم 5 اخیر اکای علی جون راکت هم میکنه شیر بچا میرین شیر پلنگو رقم 6 رقم 1 رقم 2 برای 900 شیر پلنگو اکای سیوش کی جوش دی اکای سیوش خوشو مردم ای جواب تیتون ای مردم ای اکاجون خطه پاس باشه اکاجون پاس برای شیر پلنگو رقم 1 رقم 2 رقم 6 دوباره 900 خالی موند دو داندروما میریم شیر پلنگو رقم میسیم که ای کردیم رقم 5 میریم شیر پلنگو چون نشون دو سیاوش شوی اکای سیاوش او زمان اکای علی جواب اکای سالمو پول دوما اکای اسپاکی رقم دوباره میدونه اکای اسپاکی بخدو جو میشن مردم بریم اکاجونو رقمی اکای اسپاکی رقم دوباره میدونی رقم میدونه دوباره میدونه شیر پلنگو اینترنت تو این سیستم اینترنت شو بخدو گام دست کافتا اکا اودان درما دیسا اکای محمود اودان درما دیسا یا گلا اودان درما بریم علی درما اکای علی درما اکای اسپاکی هم میگم اکای علی 5 درما چرا میدونه 5 تیش دکیت 5 گیری اکای علی 5 درما رقم 6 همه دوره شیر پلنگو رقم 6 همه دوره اکای سیوش رقم 6 پول چپارتو رقم 1 اکای سیوش رقم 1 هم دور بگیره یا اکای دور بگیره میری تمام اکای اسپاکی چه دور واردو شش همه اکای سیوش 6 چوراتی ای دابوزی پراسو یک چوراتی ای یک بوته بود اکای سیوش
یک چهار شد تمام. میره شیر پلنگو رقم 5 4 شد و 5 یک دو مخوری مون شیر پلنگو میری 4,500 روپیه گوش او شما کدوم میتونم یک دو سه میره شیر پلنگو گپ تموم академиёз дар кор махду аммо одамо бояд пешин биёянд аммо дар ҷои кор мемону занг мезанам акаҷон мере шерпаланго акай алӣ акай аспак аспаки рақами 6 дурварда акай сиёвуш рақами 3 рақами 4 1 акай сиёвуш рақами 4 1 бери вараши шерпаланго рақами 7 рақами 4 акай сиёвуш рақами 1 4 дурвар акай алӣ рақами 5 дурвар акай аспаки рақами 6 дурвар мерем дар 4 рақамро 5 исоуктов акай сиёвуш 4900 дошти 4900 минуси 900 4900 минуси 1800 3100 меон акаҷон мери акай 1000 рои када акай алиҷон 200 дигар мемонад мери акай аспаки 1000 рои када ошти мери шерпаланго чора акай باید داجش که چند رقم درو ما یا رقم خالیمون بسته که کیم چطوری شد اکای سیاوش 4000 دوریاز بسته از سرکی بخداد سرزید شد چکلی وراش شرپلنگو 7 4 اکای سیاوجون رقمی 4 خالی ای رقم یک درو وارد اکا جون یک خالی درو واردیم بله یک درو وارد باشه اکا جون سیاوجون 4000 دوری акаҷон ма 4000 дори акаҷон мерем акай аз начи акай аминҷон рақами 5 200 дига дори акай аспаки рақами 6 акаҷони ма ки боши рақами 6 ки боши акаҷони ма ана ошидем рақами 3 акай соатмурод дурварде акай соатмурод рақами 3 дурвард на турма меҷо як рақам хатошага нама акабда мерем акай соатмурод пули омадаги акаҷони ма 100 рубл дига дори мере шерпаланго фидус 5400 бурга мехом бахша ҳаматон варашид 7 4 акай сиёвуш як дурварди 4000 дори акай алиҷон рақами 5 дурварди 200 дига дори акай аспаки рақами 6 дурварди ом акай соатмурод рақами 3 дурварди дадаст 100 рубл дига дори мере шерпаланго рақами 5 мекшон кас мезана ош шава 5400 рубл ау меге мерем баҳридин вара о акай баҳридинҷо хушон шербача рақами 5 акай али рақами 5 22 рақами 6 акай аспаки 10 рақами 7 22 рақами 1 20 рақами 3 10 рақами 4 шерпаланго 20 акаҷоно дар иҷа бидаед пуз акаҷоно бурди рақами ош шава акара мегем мерем дараш бош акай рақами 6 акай алиҷон ош шава шербача ба 4500 ҳалол кади ау мегем шерпаланго накам мерем дараш бо бози прастема давом метем ош шава мегем шерпаланга мерем дараш болши накону шеруина ягон кас нарафтаст бале ягон кас нарафтаст мехати мерем шерпаланго ош шава акай алиҷоно мегем ау меге анаки сарш ҳам як акана мехом ҷон акаҷон ҳафт чанда акаҷон давараи 900 рубл ака
акаҷон рақами 7 акаҷон акаҷон рақами 7 12 акаҷон 12 гуфтам акаҷон ҷон 12 акаҷон мада тай компютерум акаҷон я бо ма эфирма қафо кардам гӯш кардам гапи худам акаҷон ина ина ма гӯш кунам ёбдам шер паланго рақами 2 рақами 7 12 буд оҳо 12 акаҷон ма душида гуфтам шер паланго ҳам фаъл акаҷон худум гӯш кардам хеле филм акаҷоно худум компютер дорам акаҷон телефон рақами 5 рақами 6 мерем хай 22 минуси 10 ма батар дилим гӯш шумо нафаҳмидем охи мерем акаҷоно шер паланго гап байни хунум акай алиҷон 4500 аз 4000 ракета мекунам тамом 700 да бозиён 600 рубли дигар акай сиёвуш 4000 рӯши 3800 дигар мемонад ба худо бия гаранг бад кардам акай аспаки акаҷон ракета мекунем акай маҳмуд ошди акай суазмурод ошди мери акаҷон ракета мекунем шер паланго акай аспаки акай маҳмуд ракета мекунем хай ма гуфтум ба охира гуфтум ки зад мерем барои дилтон гуфтум ки нашем о акай эшимҷон хушомад шебача акай эшим ау мегем наред бим акаҷон сози хуби акаҷон акай 4000 шакзарондум рафт окей акай маҳмуҷон хутам ракета мекунӣ шебача акай маҳмуҷон хутам ракета мекунӣ мерем ракета мекунем акай маҳмуд акай аспаки акай эшимҷон хушомад шебача акор ракета кунем бозда давом битем гап нест акай эшимҷон гап нест акай сиёвуҷон бинавис 300 ракета мекунам акайҷон акай сиёвуҷон бинавис дар ватсап гап нест акай эшим 18 мекунем шебача бо ҳамин як хато кардем накардем дига охир ма лабака лава шеф охир акаҷон 500 рӯй кардам мехи буд 500 мондагӣ буд охир 5 охир нафаҳмидӣ охир 600 рӯй кардаби дӯта як худ рафтам 500 мондагӣ буд ака буд ку занг задӣ давараи 300 рубла дуровардам дака рақамта гуфтӣ ку занг зада гуфтӣ будуров охир гуфтӣ будуров ку охир ба худо акай маҳмуҷон ку ҳамирӯз ку гарамон кади шер ба ман гарамон кадӣ тугӯй акаҷон мерем мекам акай аспаки ракетака ҳам вақташ дадо акай аспаки тамом акаҷон баъд ин кор агар карта дазад ракетака акаҷон маҳмуҷон мешава акаҷон тамом гап нест акаҷон хоб гап нест маҳмуҷон акаҷон охир ҳайшкин чӣ гап шуд о акай исфандор акай аспаки пулит немада дар киҷо гузаронди охака чима дурӯға мегӯ илтимос бачаҳо дурӯға нагӯ шерпаланго пул немада инҷа мо охирбор 1000 буд пафтавили сади худ қарздор буди акаҷон
آقا اکاجون اینجا چقدر نگاه پریستایل کنین شما همین قودان پارتا گه کسا همین پارتا کارتش هم که هم کارتا بزنم چقدر بین نیستن iki kesiyor uşa var bu parta o. Ve ilkmos test papar baktı bozuya ganda siz güzel onu sen şey palangın pul parta şuma kadar olmadı sanki Pluton Akay Sevujon 3000 taroy kadar kalıyor. Onun nota 800 rubl دیگه. این بیو بریم یا بود رقمی 5000 رقمی 6 میلی رقمی 6 10 رقمی 7 20 بخدا اکای پهلوی بلوگر من هنوز زمان رقم 1 20 نه تومیلمه رقمی 2 خاط کی خنک 21 رقمی 3 انا ها 22 رقمی 4 21 رقمی 5 شی پلانگو رقمی 5 رقمی 5 20 اکادیونو بور رقم میشه اوش همگی اکر با 20 میون پون همه تاشکار اما اکادیون اکای سالمونجون شی بچه اوش شما اوخیدا دوید اوخیدا نکنه سر دوید اونده بشه اکای سالمونجون نکنه سر رقم 4 دوید اونده رقم سر دوید اونده اپاس های ساعت اپاس اکای اپاس شگرم نیست یعنی نبات ولی اول اکای شیر وقت اکای شیر ده همگی اکای شیر نمیشه اکای انوار میتون رقم 3 را او اکای شیر رقم 3 را بتون یا رقم باید اکای شیر رقم 3 اکای محمودجون رقم میکنیم اکای شیر 1900 1800 اون جون اکای انوار جون میسیم معلوم بود سلام اکای بالا جون خوش اومدی اکای علی جون 500 دیگه نمونه اکای سیاوش بچه 600 دیگه نمونه اکای اسپاک پاس کردک رقم 6 ای تویز اکای اسپا اکای شیر رقم 6 تویز اختلافی رقم 6 اختلاف جون اکای محمود رکتا اکای سالمون جون 500 دیگه نمونه جون ما بخلو سر گیج اکای ابو باندی شما اکای ابو باندی اوچات همه خونم اکای انوار اکای معلوم با اکای ابو باندی اکای انوار جون یکم اون ایدو خطیشه بچه اکای قربان جون سازی خوب برات سلام علیکم سازی خوب برات سلامتی و سوست اینجا من است چاکای چیول داری ابنو جون اکای محمود جون اجداد میکنه اکای محمود رکت هم میکنه میریم اکای محمود جون اجداد میکنیم آخه اکای سیو جون ما میدونم کن گاندا سه هفته خودم بخوام سرم وایروش دیسا کردیم پول با بریم پول نیست اجداد کنه شیش دیم پول باشه پول کشیدن است اکای با کشیدن چیا که جون همین کارت کشی این پول یک ساعت میپارتم پانو میخدو این بیوز یعنی اومده پولو قربان جون چقدر بچه اوچا سلامتی و سوست اینجا من است و اکای باردین خوشان شه بچه اکای محمود پول شما 400 روبل دیگهش میمونه بده شلون دارشی اکادونو به جنگیم هم اکاسا به جنگیم شروع نه او میگیم بریم
всем привет. Рақами 3 рақами 4 меше паланго. Рақами 4 20. рақами 5 20. рақами 6 20. рақами 7 10. акай баъди менеси рақами 1 10. рақами 2 20. рақами 3 шепаланго 22. ако бурбу рақами 3 бумема рақами 4. аву мегем шепаланго аву мегем. ана гила давол та кардем кафона сар кардем. мене шепаланго давши. аву мегем шерена аву мегем гила давол кулбас тамги. гила да акай баъди сар меян аву дахол да кайса кулбас насмесе самса. гила давол та кардем кафона сар кардем шепаланго. гила او تا کردیم که فون استفاده کردیم به شیپرانو گل لابولای بون دوستان اگه قربونجا بچه اوچا بعد دیکور زنگ میده اگر به دور بشه بچه چخچخ میکنه اگه جو قربونجا مراد بعد دیکور زنگ میده اگر به دور بشه چخچخ میکنه رقم 3 رقم 4 میریم میرین دارشی اکه علی جان 400 دیگه میمونه اکه سیو جان 400 روبل دیگه میمونه اکه محمود 200 روبل دیگه میمونه اکه سعاد مرو شیبچه 1000 روبل دیگه میمونه اکه شیر 1700 روبل دیگه میمونه او میگه من شیپالانگو رقم 4 رقم 4 10 رقم 5 20 رقم 6 او 23 6 کی بود اکه شیر رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 شیپالانگو 11 رقم 7 23 میشه بچه‌ها اکو بو رقمش رقم 23 زد رقمش میشه رقم 7 او میگن شیپالانگو او میگن گلا دا اوتا کردن کفون سر کردن میره شدن دارش بورش میشی او میگن صدا اوناش او ورا کادو رقم 3 بود کجا 3 تا ساعتنت بدون شش اختا بخ دو اکاکو سرم گاندا گیچیدم مشکلی کادو رقم واسه 10 کادو فون کنشا الکترو زنی خطا کادو زنگ نزنید شیپالانگو همین زنگ زنی شما بخ دو سلام خالی شد رقم یک اکای سیوجان آش چوا رقم دو بری بخدا کو اکجانو همه خیلیشون خیام میکنن در همه شتن کو اکای سلام میخندن اصلا بخدای قدام جواب میده کو زنگ میزنن کو گنده سر از وارو میشه بچه‌ها اکای سیوجان آش چاشه بچه‌ها رقم 6 اکای شیر است همانست نه رقم 6 است اکای سالمو داد اکای علی جان 300 روبل دیگه نمونه اکای سیوو شیبچه انا 1000 انا 800 روبل دیگه نمونه رقم دوری اکای محمود جان انا که اوش دیگه جان اکای سعاد مرو شیبچه 900 روبل دیگه نمونه اکای شیر 1600 روبل دیگه نمونه میره شیپالانگو او میگه رقم 2 اکای سیو جان گیرم مکن رقم 2 انا ها در اویادو شیر اویاد 3 تا موهی کپاک رقم 3 او 3 تا 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 اکی بفویدن رقم 7 20 رقم 1 خاکی خنک اکاجانو شیپالانگو گلا داو تا کردیم بلگلباز داو سر کردیم برد رقم 2 اکر اوش شما اکر محمود اوش شوا میره شیپالانگو رقم 3 میره اکاجانو ما رقم 3 میره شیپالانگو رقم 3 مار تو میدون گل دا بولو تریزا لزا کسا کارتمو میخره 1000 شده
600 рубл акай гӯш бреза. Акай Маҳмуда мегем ош шава. Тамом. Акай Маҳмуд мегем ош шава. Ош шава акай Маҳмуд. Эва рақами 3. На кон шепаранго. Мере шепаранго акай Алиҷон 400 дигар мемона акаҷон. Акай Сиёвуҷон 600 рубл дигар мемона. Акай Маҳмуд шебаша 400 рубл дигар мемона. Акай Суадмоҷон 800 рубл дигар мемона. Акай Шер 1500 рубл дигар мемона. Мерем шепаранго рақами 3. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 10. 11 тоиз. Рақами 7 акай Маҳмуди мо 20. Рақами 1 акай Сиёвуш. Бахуда акай Салмо 3 дарҷа ака. Рақами 1 11 тоиз 20. Рақами 2 шепаранго 22. Акаҷоно 22 дорем 22. 20 20 ош шава ош шава акай Маҳмуд шебача ош шава. Мусулман акай баъда хилоф мегӯяд бихтара карда дар комментар аштага ва баъда хилоф ар мере шепаранго ав мегем. Мере да ваъдаш наместа. Мере шепаранго ав мегем. ав мере ош шава акай Маҳмуд. Ош шава акай Маҳмуд мегем. ош шава акай Маҳмуд аст. Тамом. Гилада олта кардем кафон аса кардем шепаранго. Мерем дарши борши рақами 2 зад ош шава акай Маҳмуд рақами 3 мерем. На кон шепаранго. Ҳама каса хуш омаде шерои на. Ҳама каса хуш омадем. Гилада олта кардем насибара кашаш аса кардем. Ҳамза Ҷурабек суда. Я қурбонша. Ҳамза. Чокай Қурбонҷон бачаоча. Акай Али. Акай Ҳамза матара нагуфта. Акай Қурбон матара нагуфта. Ма дахил буд. Ахир накаш ма дихтар гуфтам. Акай Али 300 рубл дигар мемона. Акай Сиёвуш 400 рубл дигар мемона. Акай Маҳмуд 800 рубл дигар мемона. Акай Суадмурод 700 рубл дигар мемона. Акай Шер 1400 дигар мемона. Мере шепаранго 1 2 3 4 5 6 7. ау меге шепаранго рақами 3 мерем. Рақами 3 10. ай бля. Рақами 4 қариб рафта. Рақами 4 шепаранго хуиша 21. Рақами 5 21. Рақами 6 акай Шер хоки хинуг акаҷон. Рақами 7 акай Маҳмуди мо 21. Рақами 1 акай Сиёвуш хоки хинуг 20. Рақами 2 шепаранго 11. Акаҷоно бур рақами ягон қас 21 дорем. ина мегирем 21 мегирем. ина мегирем хоки хинуг мегирем хоки хинуг. Шепаранго вара шида 200 рубли. анаҳа акоҳои варадро марҳама 200 рубли вара мезанем. Шепаранго 200 рубли вара медуроем. Мере шерои на вара шида акаҷонои ма. О акай Сиёвуш вара шида рақами 4 5 7. Акай Сиёвуш рақами 1 гап ёк. Мере далши. Акай Шер рақами 6. Мерем далши. Акай Маҳмуд рақами 2. Мерем далши. Акай Суадмурод киҷо шида акаҷони ма. Акай Суадмурод шепаланги гидӣ. Рақами 3 шебача акай Анвар рақами 3. агар акай Суадмурод надурад акай Анвар метимур. аввал акай Маҳриддин аст ки холи боша мегирим муш. лекин акай Суадмурод ба фоқа да ҳамҷа боша метируша. чанд сул акай Суадмурод 700 дорад. Акай Суадмурод медуроша акаҷо рақами 3 ра. акай Суадмурод рақами 3. мере шепаранго ҳама соҳибош дурова.
او بگین شیروی نر او بگین ای نر تومین شیر پلنگو همه کسا خوش آمدین همه کسا خوش آمدین شیر پلنگو شیر پلنگو گپ تموم شیر پلنگو رقم از 3 اومده بودیم از 2 اومده بودیم 3 4 نشون داد رقم 5 میکشیم شیر پلنگو 4 5 7 حرکت بودیم 4 3 7 اوکی 4 5 7 بله میره شیر پلنگو 4 5 7 میره شیروی نر ای بری کسی دن آشا اکای سیاوش شیر پلنگ 200 روبل دیگر نمونه انا ها اکای شیر رقم 6 انا ها 1200 دیگر نمونه او میگیم اکای محمود شیر پلنگ 600 روبل دیگر نمونه انا ها اکای سواد مرود رقم 3 اکاجون ما 500 دیگر نمونه انا ها میره شیر پلنگو او میگیم میرین درس باش کس بزن او شوا میره شیر پلنگو رقمی 4 نشون داد رقم 5 میره شیر پلنگو رقم 5 شیر پلنگو رقم 5 11 رقم 6 بعد کلوف 11 رقم 7 شیر پلنگو 22 رقم 1 انا ها 21 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 او میون 22 را شکست 30 رقم 4 20 اکای سواد مرود زوی اندومش شیر بچه زوی اندومش 30 او شامر و رقم 4 او میگیم این نرتون او میگیم شیر پلنگو همه کسا خوش آمدین همه کسا خوش آمدین او اکای بوی مروجون خوش آمده اکاجانی ما همه کسا خوش آمدین این نرتون شیر پلنگو نرتون اکای سواد مرود زوی اندومش آمد شوان زوی اندومش آی زوی اندومش این مسلمان که این روز اولی گیری تاچی بلو میره شیر پلنگو رقم 3 زن رقم 4 میره 4000 شایما میره شیر پلنگو اکای علی جون 200 روبل دیگر میمونه اکای جون اکای سیاوش او شده اکای محمود جون 400 روبل دیگر میمونه اکای سواد مرود 1600 دیگر میمونه اکای جون اکای شیر 1100 دیگر میمونه اکای بوی مرود جون دا او چه برسیم اکای بوی مرود دا میرسیم بعد اکای مولوی هم اکای اکای بوی مرود جون نرسیم تا تمام اکای بوی مرود جون میرسیم رقم خودش هم میتیم رقم 4 زن رقم 3 زن رقم 4 میریم تمام رقم 4 23 ان نرد بینو رقم 5 20 رقم 6 پلنگو گلا دا او تا کنین اثر میکنه سا کنین 21 رقم 7 10 شیر پلنگو رقم 1 10 رقم 2 21 رقم 3 اکای سواد مرود دیمو 20 شیر پلنگو بردی رقمی این میاکای 4 با 23 میلیون پیوتون زاد شکست میریم درش بوچه رقمی 5 اون میگین شیر پلنگو اون میگین انا قلباغ و باغ انا دلداغ و داغ شما نگرفتی دو خوب اکای سواد مرود چه دادی اکای سواد مرود پیش گفت میبردی اکای سواد مرود چه نگرفتم میره شیر پلنگو او شوا نه تو میشه پلنگو نه تو میدونم او میگین شیروی نه او میگین
بریم. شیر پلنگو رقم 4 میون پیون شکست. با رقم 5 میون شیر اینا 4 رقم 33 بود شیر پلنگو. انا ها میریم شیر پلنگو. او میگیم شیر پلنگو. اکه علی جون 100 روبل دیگه میمونه. اکه 33 400 روبل دیگه میمونه. اکه محمود جون 200 روبل دیگه میمونه. اکه سعد مرود 1500 دیگه میمونه. اکه شیر 1000 روبل دیگه میمونه. او میگیم میریم. او ای ناتون بره شیر پلنگو. میره با رقم 5 او شما موشل برای کجا تو شده رقم 5 20 اکه بحری جون تو شده رقم 6 10 رقم 7 12 رقم 1 انا ها ای نارد بینم 3 تا بوچ خلیف او شوا رقم 2 21 رقم 3 اکه بفویده 10 رقم 4 شیر پلنگو رقم 4 خاکی خنک اکه جانو بو رقم 1 او شوا دارم پاپ بودی میکنی رقم 2 میشه بچو ای ناتون شیر پلنگو گلا داو تا کردیم تا فوق خونه تا کردیم میریم شیر پلنگو رقم 11 رقم 2 میریم شیر پلنگو مال دا تا فوق شدو نگابون او میگیم شیر پلنگو بریم رقم 11 رقم 2 میریم شیر پلنگو او میگیم او شوا کردیم او شوا گلا داو تا کردیم کفون شیر پلنگو سر کردیم میریم شیر دالشی بولشی او ای ناتون بینم ناتون تمام میریم شیر پلنگو اکه علی او شیری اکه سیاوش رقم زد 800 سوش میکنیم 1200 1000 میمونه که جون 200 رو پدرکت نمود اکه محمود او اکه سعد مرود 1400 دیگه اکه شر نه 100 روبل دیگه ای او میگه میرم رقمی 2 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 انا ها رقم 5 22 انا ها رقم 6 21 رقم 7 10 رقم 1 شیر پلنگو خاکی خنک 23 اکاجانو 22 10 بود میره شیر پلنگو وارا درو مرحمت وارا میدونیم 300 روبلی وارا درو مرحمت 300 روبلی وارا میدونیم شیر پلنگو وارا درو مرحمت 300 وارا میدونیم شیر پلنگو وارا شده رقم 4 و رقم 5 4 نشون داد رقم 5 بریم رقم 14 اکا انور رقم نداره 12 اکا سالمو اکا انور از رقم نداره میره شیر پلنگو وارا درو شیر ما اکا شیر رقم 6 300 وارا شیر پلنگو 300 روبلی وارا اکوی وارا درو شیر پلنگو اکا سیوش رقم 1 اکا سیوش رقم 1 انور میری سیرا میگیری سیرا ولی میره اکا خیلی جون اکا سالمو رقم 3 بتون تا رقم 2 هاف اکا محمود بوتی میریم 2 هاف اگر اکا 2 هاف جواب نداد اکا خیز رقم 7 همتون میره شیر پلنگو اکا که جواب تو کشیده نمیتون در اکا خیز رقم 7 تا آنها سلام جون سلام علیکم با ما چی گناه کردیم که بر سر لبک شیف
акаҷон намешавад акаҷон бахтидо акаи маҳмудҷон хай акаҷон мегзаронем ё бозӣ сабук мегзаронем охи акаҷон тамом не ҳозир магарам варая бигзаронем охи ака ҳоз давара байд мекунӣ абишни ҳой бугу мегзаронем абрима кафта метавонам акаҷон давара мегзаронем акаҷон хоб дай гамес мере шерпаланго рақами 7 акай хиз акай боимро рақами 2 давара 300 рубла мегирӣ акай хиз рақами 7 мегирӣ мери дарси ау меге шерпаланго барои акай баха барои шерпаланго рақами 5 мери 5 6 7 1 давара буд ҳама дурума 1800 рубл шава акай хиз акай боимроҷо рақита мекунем мерем дарси шерпаланго мерем дарси акай баха нолак шебача вара буд акаҷон соҳибои ахондро мегам мерем акай боимрӯд рақами 2 акай хиз рақами 7 мерем акай шер 600 дигар мемонад акаҷон акай рақами 1 акай сиёҳуш шебача 700 рубл дигар мемонад акаҷон мерем акай соатмурод акаҷони ман 1300 рубл дигар мемонад мерем дарси акай боимрӯд акай хиз рақита мекунем шебачо акай баҳрӯз давара хулеса эда бузӣ пасу дусе хулесай аз салмон гирифт дусе пас не дусе пап мегӯяд дусе пап акаҷон пап акай боимро ракета мекунем акай хиз ракета мекунем акай хиза пулуш омадак акай боимрод акай хиз 300 омад акаҷон тамом акай боимрод аҷизат мекунем мекафонем гамес акай боимроҷо шерпаланго вигӯш 1800 рубл кас мезанам ош шаваша шерпаланго ош акаҷон пап ҳозир пап акаҷон тамом акай соатмурод мегирем 800 дигаш мемонад акай соатмуродам берем акаҷоно кас мезана ош шава кадом мезана ош шава рақами 5 мери шерёна рақами 5 1800 ош шава рақами 5 20 рақами 6 10 рақами 7 21 рақами 1 22 рақами 2 21 рақами 3 20 рақами 4 20 шерпаланго бурбур рақами 1 акар оша мегирем ба 22 миён пиёна тиёқ пиёқ қадар миён то майда ка мерен шерё на тугри оша мегирем рақами 2 ау меген шерпаланго ау меген акай маҳмуд 5 пафтор голи каш акай алиҷон ракета мекунем шербача акай шер оша гуфтай рақами 1 акай сиёҳуш будем акай сиёҳуш рақами 1 мере шерпаланго акай алиҷон ракета кана мегирем шерпаланг 5 беголи бозӣ кунем эроз акаҷон кайф бозӣ мепа акай алиҷон мерем акай маҳмуд ждат мекунем пулаш биёяд рақами 1 зай рақами 2 мерем шерпаланго ана гулбоз ба боғ ана дилдор ба доғ ана ёрум ба суроғ ана мерем ба суроғ ана гулбоз ба боғ мерем шерпаланго туғри бале мерем акай алиҷон ракета мекунем шербача акай сиёҳуш 700 дошти
1800 دونیم 2300 روبل دیگر اکاجون میریم. اکای محمود همجا دایی رکت اکای ساعت مرو شیر بچه میمونه تکاجون ما 700 روبل دیگر. اکای شیر میمونه تکاجون 500 روبل دیگر. ای او میگه شیر پلنگو او میگیم. اکای بابا جون شیر بچه 500 روبل دیگر میمونه تکاجون ما میریم دارشی. اکای محمود نباشه رقمی اکای محمود نباشه اکای خیر ساز میسه او چرا خطر شیر بچه او چرا خطر اکای خیر جون اکای محمود نیستا سوزم چمو اکای سیوجون 700 داشت کارت از 2300 میمونه یعنی بکلی تمام اکای محمود نیست از نشی حضور با من پارتون اکای انوار همینجا دی اکای انوار همینجا دی اکای جون همینجا دی رقم 27 کدوم شو میگه اکای انوار هفت مگه اکای بویمو دیا میگه اکای انوار هفته میریم اکای بخجون اکای علی جون اکو داوت کردن میریم این دو رقم خودش دا اکای علی میتیم میریم شی پلنگو بعد خیز اکای علی میتیم اکای علی رقم 5 اکای جون 400 دیگه دورید یک تو زنویس کنیم میریم اکای سیاوش شی پلنگ رقمی 14 اکای 2300 دیگه دوری میریم اکای انوار رقمی 7 اکای جون رکت میکنیم میریم اکای بویمرود رقمی 2 اکای جون رکت میکنیم میریم اکای سواد مرود رقمی 3 700 دیگه دون اکای جون میریم اکای شیر ولی اکای علی جون 500 دیگه دون اکای شیر رقمی 6 اختر 500 دیگه مونده گیای میریم او اکای انور خطا اکای بویمروش داد میکنیم چند اونم پس نوات ما اکای بحردین اگر تو بگو یا رقم دا بعد یک اودام اکای یک کابرا بگی 3 رقم بگیر من نمیدونم خاکا جون یا رقم یک کابرا 3 رقم خولش نمیشه خاکا جون یا رقم خول میشه مگه دایش به 18 دادم به 3 رقم خولش ما تو 3 رقم اودام نگیرم تمام دو رقم خولش میتونم تا اکای بویمرو دا اکای بویمرو شیپالان 400 دوم اکای 300 روبل دیگه دیمونا میریم اکای انوار اجدام میکنیم اکای انوار امروز یک او بریزم چی یک او بریزم بخورم اکای انوار که پارتو که بچه بوزه دوام میتیم همه کسا خوش اومده شیروی نه همه کسا خوش اومدین گلنده او تا کردین که خون استان کردین شیر پلنگو من بلوگر جان محمدوف احمد از دهه شروع او اکای خوشبخت شمادی اکای انوار چند سو پارتوفتی اکای انوار بانو میگه کس پارتوفتی اکای انوار بو چند سو پارتوفتی همینجا اکای محمود جون پولت نیومد اکای جون پولت نیومد میره شیر پلنگو اکای انوار چند سو پارتوفتی رقم 2 میریم رقمی 2 گم نیست 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 اکای اکرم جون سکر دو شبه سپتا 11 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 اکای محمودیان پولت نیومده گفتی نه بیا گفتی کافرا بوته با من میدونم گفتی 20 اکای جون بور رقمی کشید 21 20 21 اینا میگیریم اکای برادرم همه 300 روبل برام جنگیم
Akay Anvar bana bir çansı parça kajon. Pırma kol tarafımı vereyim. Ako se sadruli bara. Akay An. Çanta uçada. Dü ta kajon akay xirse akay Mahmud. Varaş şey balango. Rakami ana seu rakami şaş. Akay seu rakami yak çora duru vardı. En akay seu rakami yak çora duru vardı. Meri. Nerem darsi. Şey balango merin darsa kajonu. Rakami 2-5 haft. Pancak ki bu. Akay Ali rakam da varandır akay Alijon. Akay Ali ayız patayı varamış. Bu ta pırzer rakam tamı durur. Rakti. Rakami çor. Akay Anvar pulu doma akajon. Varaş da akay Anvar ifita peş ki şey falan. Oxi Akay Mahmudun pulu ne olmadı bana bir pul çıkıyor bu bozi tamı burada Akay Mahmud. Xırt gufte ki to pul partı ben bozi buradan bir gufti. Pul yoktu mu megum ta. Akay boyumlu rakami 2. Dira giri tan akay dur sefa tamam. Akay xuşbax rakami hafta bu durum da var ha. Haf pas. Tamam ben mepus. Akay ba Ali ba mepus. دیگه من قهر میکنم من بلوگر ها اکای خوشبخت بدونم در دست 4 سال رو دورشه بچه اکای علی من قهر میکنم من چند رو اکای محمود تو آوی رو خواهد چه چند دورشه بچه من تر همون تو که اکای آوی در بودی پراسو پل پارتو تو گوشتی که بود پل کنفرنس بخواهد یا پل پارتو گوشتی را کارتم با وقت این کارت را بوده برام بازی کدام بگیرم همین خیلی که محمود من زن زده کجا میره رقمی 3 نشون داده رقمی 4 میشه فلانگو درست اکای چند کس اوچیده اکای دو کس اکای دو کس میشه فلانگو اکای خوشبخت رقمی 7 میریم اکای خوشبخت صدر بلگردون اکای بویمرود او میشه اکای ما اکای رقمی اکای علی جون توی دو صدر بلگردون اونا اکای سیاوش یک چول اکای سیاوش 2700 روبل دیگه میمونه میریم میشه پلنگو سلام علیکم سوزیدم اکای شونجو خوشم شه بچه هزار آما سم سوزیدم که رقم 4 میکشم رقم 4 اکای سیاوش 11 رقم 5 اکای 20 علی رقم 6 اکای خیز جواره بود 10 6 بود اکای 6 رقم 7 20 رقم 1 اکای سیاوش 12 رقم 2 اکای بویمرود 21 رقم 3 شه پلنگو اوهو شه پلنگو بور رقم 6 آش شوا 3 تکرار ای نرد بینم انا ها ترینکا رقم 7 میریم اکای شیر بلنگ آش شوا انا دلباغ بابا انا دلداغ بابا او میگم اکای شیر او میگم آش شوا هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توان دوستان هفتون اکای خوشبختان در بازی پرافه 7 صحیح داره اکای خوشبختان در بازی پرافه 7 صحیح داره او شما میگه رقم 6 من 10 همه دیدم دوست کارول من خیلی مردا گوری رفتم گفتم که من خرسان شدم اکای عبدالجو خوش اومدی من ایمن اکای خوشبختان او در فرایت بود او چه مایه تمام خاکجو او آدم او چه تا دیگه پول برای موزیک نیست که یک وقت هنگ پول میگه کجون که وقت داره وقت بریم رقم 6 رقم 7 بریم
Akay xushvaqt 100 rublga g'alati va shaybacha dori. اوخی داورا گرفتم با اوخی در بازی پراتو با بچه بازی کردن میریم اکای امین 100 روبل دیگر نمونه اکای علی اکای 3500 دیگر نمونه اکای انور 100 روبل دیگر نمونه اکای هفتی اکای بولمرو فاکتورا کجون اکای سواد مرو شبکه 600 روبل دیگر نمونه اکای شیر 500 و 1800 زدی الان میشود 2300 2200 دیگر میمونه میریم دالشی Akay boyumlu da jam nekinim. Akay boyumlu 100 rubl parfta minus o oş. Ne darsi şey na au megim. Bale şey var çok güzel. Akay 6 milyon son bir şey var. Çak şuna kadar. Akay mi haf. Da. Akay mi yak. Bisyak. Akay mi dı. Yozda. Akay mi sey. Bist. Akay mi çor. Bist. Akay mi panç. Bistiyak. Akay şaşe parango 11. Akajonu bu rakam kişi bistiyak dorayım. İyice bistiyak dorayım. Bistiyak dorayım 11 hame gireyim 20 hame gireyim 20 hame gireyim İrem'e gireyim. Akao boş hesabı var ha. Akajonu boş hesabı var ha. Ana ha. Bistiyak. Akajonu hesabı var ha mı dorayım şey parango. Varajon şey parango. Varaşday. Akami ana ha. Yakı akami punch. Akay boyumlu rakami dira da vara müdür varday. Anvar pas. Akay şehir. Rakami şaşama mega. Akay siyovuş. Rakami çora mega. Merin. Rakami haf pasay. Rakami hafta kime girer? Akay şehir. Rakami hafta güftay. Yakın kadın bu nevisa. Merin. Akay boyumlu rakami du tamme durur. Akay soğanlı rakami selam durur. Şey bak. Akay boyumlu dira derse. Dira pastor bu dira. Megirim tabu da bu iş. Akay boyumlu rakami dira da vara müdür akay ma. Akay soğanlı rakami selam durur. Şey falan. Merim au. Gla da o tarkadin kafona sarkadin. Şey falan go cevap eteyim. Rakami du hafo kholish ise bakıyorum. Akay khiz agar akay boyumlu agar rakami dira da tametum. Rakami ise akay soğanlı du se kholimon şey bacho. Akay soğanlı se pas. Akay khiz bu rakami ise la butum du pas. Du pas nagüstiyan. Akajonu rakami ise buna pas karagan. Şey falan go rakami ise pas şir. Akay boyumun pas bu kilit şamca dayanacağım. Tamam neyse şu an. Ben bilmiyorum tam akıllı. Ne yapsam dur. Mescanel tıkata خورش من میگم بازی پلاسو یا رکب بعدیجو اوشتا همه این بازی پلاسو خورش هم خیلی گرمه چه پلنگو رقمی اکای خیز رقمی درا بتو داورا چه پلنگو رقمی سمونا خوریا شرینا رقمی سمو خوریا او میگه چه پلنگو رقمی سمو خولیمون میری چه پلنگو رقمی سمو خولیمون اکای بویمو جوان زد که پس اکای جوان زد میری چه پلنگو رقمی سه وارد چاندی وارا 300 روبل رقم سه مو خولی موشه پلنگو رقم 1.5 وارا کاسه پلنگو یک نشون دیگه اشتر رقم 2 میریم سرگی تمام اکای خوشبخت بسیار سرگی میره شروع نه اکای خیز درگیری تو اکای تمام کنه بچا 1800 روبل اور شاک قدر میزنه میریم اکای خوشبخت 200 روبل اکای تمام کنه میریم اکای خیز رقم 2 اکای خوشبخت رقم 3 نه شیر پلنگو اکای شیر 1900 دیگر نمونه کجون اکای سیاوش 1500 و 1200 دیگر نمونه اکای شیر بو رقم 7 هم درو واره در رقم درو واره 1600 دیگر نمونه کجون در رقم درو واره کو اکای خیرس اکای خسرا رقم تنکنی انا قلبوغ و بوق انا دلدوغ و دوغ میریم اکای علی هیچ جانش کارتا دواره شه بچا وارا کارتا دواره اکای خیز اکای خوشبخت اکای تمکنیم اکای خیز
Akay xirsa pulush oshdim. Akay xushbaxt raketa mikrim. Akay xushbaxt ne ki faqat davara şerpalango baba divara ki bozit pul neme. Mere şerpalango akajono me jumbim. Verin. Akay xusrav şerpalan ki joşi akay xusrav. Akay xushbaxt. Akay xushbaxt ki joşi akay xushbaxt. Akay sera gufte begi dodum ki joşi di. این پا پارتوی اویاتلو akay اویاتلوش کشم باشه بچه ها رفت 500 akay خوشبخت 500 اومد 200 دیگر نمونه کجون اس 300 دیگر میره شه پلانگو رقم دو میشون کس مثلا اون شوا حاضر مثلا بود رقم دو او 22 رقم 3 11 من رقم بهردین جون رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 شپلانگو 11 22 انا که اکای برادرو میدرویم نه صدروبلی برای کاره پوست میزنیم کو اکای علی جان بدرو اکای علی جان میخواد کو پلومه میدروید میره شپلانگو نه صدروبلی برای کو اکای خوشبختی جان کو برای شپلانگو برای رقم 2 رقم 4 اکای برادرو نه صدروبلی برای شد ای کاجونو شپلانگو پاس اکای شد نه صد جوش پاس کرد تمام چند دیگه فرق 800 دیگه اکای علی جان اکای علی رقم 5 جمع درو وارده 800 دیگه میپارتوی من پرزه میدروم تو پارت تمام تو من گفتی تو من دابرو دگی اکای علی تو مرا دابرو دگی نه پرزه تو مرا بدرو بریم اکای خوشبخت اکای سیوش رقم 1 اکای سیوش رقم 1 من میگم دو پاتر خاطر بوش میجنگم بریم اکای خوشبخت رقم 3 نمیدرو اکای جون 300 رو بولدور اگر بدرو 600 دیگه رقم میکنی این باردون که جوش دیگه کبار جنگ نیست دیگه برای وارشه پرانگو اکا جنو او نه باید کسی من چی گفت سویز دوره سودوره اکا جنو رقمی 7 رقمی 6 رقمی 3 من خوری شد اکای خوشبخت خطر پاس بگو اکا جون تا بگردون اکای شیر گابنس برس اکی تا بکنم نه durma dedim bakı da var nasıl vara diyor kızıkmış kan durma. Haf şaşse خالی موشه پلنگو پاس میریم شیر پلنگو رقمی 7 6 3 و دوباره 300 روبلا خالی شیر پلنگو دوباره 900 روبلا خالی اکوی برادر یگون کافیت بود و چو مردم شیر پلنگو رقمی 2 و 4 بالا کرگی دو نشون داد اسم میریم سه سال چور میریم شیر پلنگو نمیدونه یگون کس برادر رو اکای بابا اکای امیجان پولش اومد اکای علی جون اکای علی پول دو ماشه بچه او کس نگید میرین دارشی یه بچه هیچ کنه دارم من نمیدونم یا اکای علی جون درو تمام یا اکای علی جون یا اکای علی جون درو ماشه پلنگو داوری 900 هیچ کنه نداره بچه ها یه بخدم ادامو در رقم درو واسه اکای خوشبخت بکش اکای سیوش نمیدونه رقم یک تا یا اکای علی جون درو میگم میدروم تمام نه دروی میکشم ولی کشیش تمام سه کاسه میکشم اکای علی جون اکای سیوش اکای 13 بله شروع نه رقم در نصارو سرمونده بخش دو اکای شه حوز رقم کشم برای بذارونم شه پلنگو دو نشون دو از سه میریم سه خوله 4 میریم 4 5 2 4 5 2 4 5 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او میگن شه پلنگو اکای اکای علی جون 1200 روی کردی 1300 میشه کارتا مینوس میکنیم اکا جون 400 رو دیگر میمونه بریم تموم
ویگیش 1800 پلوس 500 10300 ولی 10300 رو اینا شما رقم 4 میکشم رقم 4 11 رقم 5 20 رقم 2 11 اکادونو بو رقم 5 اکای علی را شما میگین با 22 میلیون با 20 میلیون پیوت مشکاس او میگن 11 او شما میگه شفالان رو میره رقم 6 اکای علی جون 2300 رو اوش چوا من بودی مایده دا میگذاری این نرخ میشه فلانگو نرخ میدونم میرین داشی ولی شفالانگو میگه اوش چوا اکای علی بیت دموی کلیسی شا تمام اکادونو تمام بیت کدام خط کنید اکادون 200 رو 300 رو اکای خوشبخت هست مدوری من شروع دار رقمی 4 رقم 15 رقمی 4 15 رقم 6 میره اکادونوی ما همین اگه خاص همین اکای خوشبخت رو فهمونا التیمومی همین اکای من باور نمیکنم همین بگین که آدمی که داوره پاس کرد بازی پراسه و پاس اگه نیست مثلا داوره تو پاس اگه زروش نمیرسه اون بازی بدوره بو دا بازی پراسه هم آدم میدوره اکادون التیموم رو اکای بفهمونا میگه مرا میریم اکای علی جون 2300 زده اکادون 2000 شرکت که 300 جمله 700 600 رو دیگه اون 2000 شرکت میکنن اکای سیوش 1000 دیگه میمونه اکای انور او اکای بویمرود او اکای سعد مرود 500 دیگه میمونه اکای شیر 1000 شرکت که 500 رو دیگه میمونه میره شیر پلانگو اکای بویمرود رکت میکنه شه بچا نه پول اکای پارتمون شیر پلانگو هزار دو اکای رفت تا اکای بویمرود اومده باشه توری اگه وای اکای پولش اکای شیر روی کردیم اکای بویمرود 300 دیگه میمونه میریم او میگن شیر پلانگو اکای علی جون دا واتساپ بنویسه بردیگا میشه پلانگو رقمی 5000 رقمی 6 میشه رونا رقمی 6 انها نار بینم سه تا بوچ خلیف اکا دال شمک شما شو رقمی 7 20 رقمی 1 دا رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 تا کجا 22 رقمی 5 خاکی خنک اکا بو رقمی 6 اکا واسه تو داد میریم دارش باشه این سوزه اکا جون تکی نکه شیر بچه رکت اکا دستمشه همه میفراکی پلوتون وا время روی کنم شما وا время پلیمه روی کنیم وا время اکا جونو اینا پول اکا سوال اکایی علی را انا ها من میفرم وا время پلیمه شما روی کنیم وا время میره شیر پلانگو دانشی ورش میشه میگن چیکار میگن کو میریم اون میگن شیر پلانگو سین لک شد دیگه شد اکای موسیجو برای دیل شما میگم کی چیزا اکای شیرجو او شامل اکا میشن که خیلی برام تیزه بریم اکای انوار رقمی 7 پافتوری رقمی 6 رقمی 7 میریم اکای انوار پافتوری شیر بچه اکای انوار هفت ماه اکادون از ادامه برنه و چتشه سو کنیم توری کنیم میریم پافتور اکای انوار جون اکای تبریکه پافتور بوشا اکای امین جون شیر بچه 500 رو دیگه میمونه اکای علی جون توید اکای سیاوش شیر بچه 800 رو دیگه میمونه اکای انوار اکای تبریکه اکای بویمرود 100 رو دیگه میمونه اکای سعد مرود 400 رو دیگه میمونه اکای جون اکای شیر 500 و 1300 میشه 1200 رو دیگه این نرد بینم اکای انوار اکای تبریکه اکای انوار جون بوجو خاطر وقتی که او میدونین چیکار اکای میکنه با بریم
نرد بیر اکای فخریدین تمام دا او چه بعد اکای بهردین خیلی شه بچه انا بلوک مشکل بود اکای خیرسه اکای بهردین اکای خیرس باشه اکای خیرس نباشه اکای خیرسه اکای بهردین بخش بکجون اکای فخ اکای خیرس اکای بهردین اکای فخریدین و این هر دو اکای فخریدین جان بریم شی پناه یک دو دیگه اصلا بانو میخوام گاندا هنوز یک پچکی 5 داشت تمام شد می هیچ کام ترک من بلوگرش محمود محمود اکای محمود جون اوچرات بی رقم خودش رقم بگیرین شه بچه در رقم صدقه هم iltifoz اکای که میخونم تو میگم او اوش دگین هم دیدین که کجا رقم تو را خیر است که بگیریم پارت بوزیم ما نشوام بوزی که ما نشه که آدم کیف بوزی میتا بخدا کو اکای سوال موجون شد دیگه در کجا 400 درو میلگم اون اگه کجا کارتا دادری بوزی های اگر خیلی در اینجا بشون داشت اکای فخری ما دیخته شه بچه سلسل اکای خوشبخت آدست مدوری اکای محمود حوز می اکای انواع پول دوم در کجا میمونه 200 درو میلگم اکای محمود که می توزی رقم دو دگی مساگی تو بوزی دورا میشه پنگان کمی هاف اکای محمود رقم بوزی 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 22 اکادون بو رقم 6 اکای شر او شامگه این نارد بیر میره با رقمی 7 او میگه شی پلنگو او میگه خطا نکرده مخ شی باشو وقتی بریم داوشی توی باشه اکادون اگه خطا میکنه اکادون مثلا یک اگه رقم دیگه میگه دیگه همین بگنه التماس زنگ نزنید بحث نکنید آدم بخدا که سروسگاه میشه خیلی یک خطا میکنه بگم که آدم به خطا نمیشه شه پلنگو من بلاگرم باید خطا کنم میرین روی نه اکای سیاوش او بچه در اومد گفت چی دارین اکای سیاوش او بچه در اومد بجای چی گذاره خیلی میرین اکای میجون 400 دیگر میمونه اکای سیاوش 800 رو دیگر میمونه اکای انوار 100 رو دیگر میمونه اکای بویمرود انا 200 پارسگی بیده کنون یا 300 پارسگی کنون توی 300 پارسگی بیده خود هفت 200 مون انا این خود تمام 100 دیگر میمونه کجون همه اکای بویمرود 200 پارسگی 300 رو بی پرای بینه بریم رقم 3 اکای رقم 3 که بلین اکای سوال نورو جون شه بچه 300 رو دیگر میمونه اکای چند تا اکای شیر هزار اکای شیر جون 500 باشه 1200 زندگی بود کارتا از کجا 1700 دیگر میمونه میره شه پلنگو رقمی 7 600 دیگر دو کسی او جون رقمی 7 20 بود چند داشت پس رو کارتا تا کجا رقم 1 ده یک خمی خیلی باید که دو میشه رقم 2 23 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 پلنگو فوکی خیلی اکادون بول رقم میده اکاد بول موجه اوش شاشه بچه میره بر رقمی 3 او میگه این اکاد 400 دیگر اون اکادون شه پلنگو اکاد اوچات هم بول میخون شه بچه اکاد خیرسه اکاد بحردینه شه بچه اکاد خوشبخت نموشه اکاد اخدینی مویا میریم او میگیم ای نه خوب میشه پلنگو انا بو
انا ها انا هو شیر پلنگو میرم رقمی 2 در رقمی 3 میره شیروی نه دالش بولش بودم قصوات 100 موند بله بله اکای بویمجو 100 مونده یا وقت هیچ نگفتم کجا اکای بو کارتا زد کجا اکای علی جون 400 دیگه نمونه اکای سیاوش 400 دیگه نمونه اکای انور اوش اکای بویمجو 106 800 دیگه نمونه کارتا زد اکای سوالمون جون 200 روبل دیگه نمونه اکای شیر 1600 روبل دیگه نمونه میره شیر پلنگو او اکای فخری جون بعد دو آدم اختلاف کن دو تا اگر اکای هم باشه دو آدم باشه بعد دو آدم دیگه کجا رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 انا ها رقم 2 22 22 اکادیون برادر مرحبا هجیم میدیم 20 گالو سکه محمود جون 20 اکوی برادر مرحبا برای بدون 300 روبل رقم 5 جمع درو نپرسیدا به اگونشی پول دورا پول دوست как раз 300 روبل دورا 400 300 شما دیگه و من خطا دادیم مثلا میریم وارش نشه پلنگو رقم 1 رقم 2 اکای شیر 6 7 اکای 7 پاس نمیدونم ما همین چوراگی اول بس اکایون بدرو ندارم بو اکای شیر رقم 7 پاس میکنه 6 7 میتونه شه اکای بویمر اکای امین اکای علی رقم 5 میتونه تا میریم رقم 4 اکای سیوش همجا دی بچه‌ها سریع درباره گپ تموم چو شش هفت دادگی مکجون چور یکم کی نمیسگه اکای خوشبخت یکم نمیسگه شه بچو با اکای محمود نمیسگه چورگی اولی تو هم صاحبش نگیرم میتون تا اکای سیاوش صاحبش میگیره اکای سیاوش رقم 4 صاحب شای رقم 3 اکای سعد مرود رقم 3 تمام دور اکای سعد مرود نه دورانی میتون دا اکای خوشبخت برای که اکای خوشبخت اوچیده داشته پلنگو اکای محمود جان اکای خوشبخت پیش اخیر دا اوچیده اون دا بول نمیسگه میشه پلنگو اکای سعد مرود نگیری اکای 3 دا اکای خوشبخت میتون کس بزنه اوش شوا یک نشون دا ادو میریم اکای سیاوجو خیلی که 400 دوری اکای علی جون همینجا دا اکای علی جون اکای علی انا گلداغ و داغ انا دارم بسرا انا میرم بس الو اکای علی رقم 5 دمار درو وارگین دیگه نمیپرسم اکای پول داشته بودیم دیگه نمیپرسم رقم دوباره درو وقت تو پول داشته بودیم برای حکیم ها داشت دیگه درو تا چه پلنگو رقم 2 میریم اکای خوشبخت رقم 3 اختار میره شروع نه اکای خوشبخت رقم 3 اوش نمیشه داشتی اکای سیاوش رقم 4 100 روبل دیگه میمونه اکای علی رقم 5 اوش نمیخواد اکای شیر 6 7 1600 دوری 1000 دیگه میمونه کس میزنه 1800 روبل اوش شوا اکای خوشبخت رقم 3 درازی بتومد اوکی 1800 روبل اوش شوا تو پلنگو هو میره شروع نه گل دا او تا کنیم رقم دیگه کردن ساخته رقم 2 اکای کی خودش دوباره بود اکای بوی مرود رقم 2 11 رقم 3 اکای خوشبخت 20 رقم 4 اکای علی 20 رقم 4 اکای سیاوش رقم 5 اکای علی 20 رقم 6 اکای شیر 22
رقم 7 اکای شیر 21 رقم 1 شیر پالانگو او قریب 10 بگو پارتو او شبکه سیاوش 3 تا ترینکا او میگه میرم رقم 2 انا قلباق باباق انا دلداق بداق انا یارم بسراق انا میریم به سفر ای جان ما بهار شده تو کیمی آی بره شیر پالانگو او شبکه سیاوش میگه پاس پاس اکای خیز همجا دایی اونجا بزن کجا اکای خیز همجا دایی ده اکای شیرجان odamı birine uçaklar bütün şey başlıyor. Uçaklar bütün odamı baktı yak savaşı da önce. Akay xir hamca da yakacağım. Ne ister xir? Akay mahmudjon akoz ya mı takip etsin yakacağım. Uçaklar akay mahmudjon bana bigi. Akay faxrijon yak mı takip etsin akay uçaklar mesin bana şunu etsin yakacağım. Akay faxrijon yak damak. Onlar hafta. Sep hafta. Tamam. Akay xushbaq olsa da vücut plato soyup durar. Oz bey, akay خیز دامجه akay خیز نباشه. akay خوشبخت رقم 7 میگیری. akay خوشبخت رقم 7 میگیری اکا. استودا. onlar hafta istodi. O خود رقم خودش شود اخیر اکا بهردی. تمام akay خوشبخت رقم 7 اخیر. مریم. akay علی. رکت میگه akay علی جون. akay سیاوش 1700 میلیون 100 داشتی. akay انور برو akay خوشبخت akay خوشبخت رکت میکنیم. مریم. akay boymuro şey başa 500 ruble دیگه نمونه. akay soadmuro şey başa 200 ruble دیگه نمونه. akay şer میمونه تا که جون 900 ruble دیگه. مری دارش. سه و هفت نه اوکی سه دوازی میگم پراسه اودان داره هفتی خولی akay خوشبخت تو چوز داره بیا کارت بگو. میره دیگه سهرمتی. akay خوشبخت جون بو میگم که این تنه سه که تو دوباره گیری تو کارت این مینایت میشه او دوباره پروسه خولی شد تو میدون تماشا akay علی 300 دوم 200 دیگه نمونه که جون akay خوشبخت 500 دوم 400 دیگه نمونه برید داشتی اوچیات همه خونم شیر پالانگو اگر در رقم شو akay بهردی نه داش یه رقم شو akay فخردی نه با akay محمود آی میره شیر پالانگو بازی اوچیاتی رقم 1 رقم 2 میریم جواب نیست akay فخردی تیار شد رقم نتون رقم 2 رقم 2 21 تاسون پاسش کردی نحساب رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 akay الان میشه باشد کارت تیم مخلو گریجش نمیشه رقم 5 21 رقم 6 21 ای با تو چیکار شد رقم 7 20 رقم 1 12 21 20 همه گیریم ای 20 ای بچه سه رقم 4 رقم 20 کردی 21 شیر پالانگو 200 روبلی برای سه رقم مونده کادو میدونه akay سیاوش همه درو مجبوری 200 مجبور akay سیاوش درو شیر پالانگو برای سه رقم 1 رقم 4 رقم 5 رقم 6 akay 7 نه هیچ کده ای من ای 7 تا دیگه تا بوزیا دوباره دم دوشه 7 تا akay خوشبخت رقم 7 برای گفتای رقم 1 akay سیاوش akay محمودجون به صاحب دارم خاکجون akay سیاوش رقم تا دارم akay سواد مراد پاس کنی akay محمود میتون akay سواد مراد پاس کنی رقم 3 akay محمود میتون 200 روبلی چور مری چور مری نه سه پولشا سه میرم akay سواد مراد 3 درواده akay سیاوش رقم 1 درواده میشه پالانگو 20000 روبل akay جونو همه کارتای خشگی akay محمود